Ама сакшуме кажунема. Всем добро пожаловать. Акаёром Александр, как шумо шена? Медоним рақами. Шигири худо акаёром ҷон. Ҳафту чор акаёром. Ина аз сухан ракетаи. Акаёром ҳафту чор. Медоним акаҷоном медон рақам мегӯяд шерина. Хуш омадед акаҳоам, акасар хуш омадед. Чанд кучка пайда иҷа. Медоним акаҷоном медон рақам мегӯяд шерина. Хуш омадед акаҷонон, ҳам акасар хуш омадед. Оҳо, ака Илҳомҷон, салом алайкум. Хуш омадед акаҷон. Содиқи ака Илҳом саломатиро соз син ҷамъ аст. Ина ака Илҳом як айхида. Омад акаёром 200 рупа ҳафта омадай. Ака Илҳомҷон сӯз бикард. Медоним ака 2365. 2365. Ду се шаш панҷ. Ина 2365. О, ака Илҳомо 1000 рупа ҳафтай. Пеле ака омадагиай. Имо чанд заиф. Ин чӣ гап аст? Омад ака Илҳомҷон, мегӯям ака Илҳомо чанд заиф. Ина бибин мардумро фуромӯш кардан чӣ? Се рӯз ҳамин якими ҳамин моҳ бигем ин чешуи сар додем. Ин 13 рӯза 3 рӯз сар додам, 4 рӯз сар додам. Исм аз ман гирифта ин исм бо наи интернетро барад вайфайамо вайрон шуда буд. Имрӯз омадам сӯз кардам ака Илҳомҷон. Медуруем шеруи нар. Ӯ рақам мегӯянд шеруи нар. Акаҷоном о, сколько партотесан шуд акаҷоном. Ҳамаш дар партотесан.
عضو پرتم درام جنگیم. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت او از این باز درآمد بر زمین. Oğlum gitey, не знаю почему. قبل اكل هونجوز كارتوب برنكن زين زما كجنما يكون تكا دري خوبا كجون. مدرين الشرينا مدرين. وكو مدرين رقم يجرين. وكجانو مدرين رقم يجرين رقم. وارزو تونورا میگه دالش. چورت. مدرين مكجانو شرينا مدرين رقم يجرين رقم. جانانا بهاش دست نکیمی. همه کس نقشمده شریدن همه کس نقشمده زنده و سربلند خانواد باشین. میداریم اکو رقم میگیریم شریدن اکا جانو میداریم رقم میگیریم. میداریم اکا جانو میداریم. اکا جانو میداریم. اکا جانو میداریم رقم میگیریم شریدن. ایواز تونوره چهار طرفت شمالک.
میدونیم که جنوب ما میدونیم رقم میگن شپلنگو موزی را سر میکنیم شیرین میدونیم رقم میگیم موزه سر میکنیم او میریم شیرین اکو میدونیم رقم میگه شپلنگو دو سه پنج شش خلیه دیگه افیره بتوانیم که چند روز افی نمیم که چه گپ خبره چند روز نمیم چی گپ خبره چی نویگری ها میدونیم که جنوب میدونیم میدونیم که جنوب میدونیم بازی میکنیم شیرین Ita hayvan da nemi nemi foto bigzabla ki o ma ekijun ki nesi na obain kandak da kanımira rafta mı girey. Nemi foto bigzabla ki o kanka be akwa be gum şaka. Akome dön akam gençlerine. Arkadaşlar want Alex bak şöyle. Çiço asaka sorbon. Aa fiyat nasıl bak.
Eşine ne olsa da 4 روز 5 روز eşine budum. بگیم یکم یمی مو همگی 3 روز eşine sardım tamam toyunuzda. این 4 روز tamam ya 3 روز اکتا میکنین 2 و 5 پولش رو نمیدونیم. رقم میگین 2 و 5 میدونیم اکو رقم میگیریم. tamam اکا گام نیست. بازار نو اکا نظر 2 و 5 خلا که نظر اکا نظر جون 2 و 5 خلا شینا 5 tamam اکا نظر 5 اکا نه 5 هم گیرتن شیرنا میدونیم اکا جونو میدونیم. رقم 2 2 2 رقم میدونم اگه sanki. Arkadaş o sorusu neye kadar gümüşüz non talış kadar fakacım. Soru kadar samatı soru samatın. Numa gita işo da sorbuncu mu dişe. Ver rakamı dı. Rakam maruf dı. Tamam akame partinin buza sarnıkın şerina. Akay orum hamici akay orum. Akay maruf partinin şohme partinin. Akay maruf şuna akay sorusu baka. Akay sorbun partinin akay nazar partinin buza sarnıkın şerina. هم اکثر شده زنده و سربلند باشین. او میگیم بریم دلش. شما هم اکرام پرتین بوده ساکن که دخول برین چیکار میشه تا بچه ها جمع شده نه. اکه علی که شما دکه جان. اکرام پرتین اکه معروف اکه نظر اکه ایشو. شما پرتین بوده ساکن اکه جانو. اما پرش اکه علی جان. اما پرشوز خواهی میشه اکه علی کن تصور نکنیم خواهی میشه. اکه آروم همینجا اکه آروم. میگیم که چانسین پرتو شده و میگیم که چانسین پرتیزه. باز میگه کارتا کشم. اکهش وقت علیک سامخ شما اکه. Aslında خیلی سال که بوده شده درا گیرتگه نکنه شو وقت همه کارتوب را بریم اکای معروف رقم ده گیرتگی 300 پارت ده 100 اونا
اکای نهم رقم 1599. اکای اورم چند گیتی. اکای نظر که یوشی اکای نظر. میگم اکای خوشبخجون گیرتگان درشه نه. اکای اورم 74 بودم. اکای اورم 74 207 آغوشنیم. انا کیون؟ اکای نظر. اکای نظر اکای پنج رکته میکنیم. اکای سوربون رقم چند گیتی. 3 و 6 هم. حال ببینیم. هست اکای خوشبخجون. اکای سوربون رقم 3 و 6 گیتی خدا. 3 و 6 گرفتی. 600 پارت 400 میمونه. اکای نظر 500 تا پارت کردیم. 300 پارت 200. اکای نظر همینجا اکای نظر چند تا پارته. اکای تو سوال میکنیم. ما بریم دالشی بولشی میش. نه. اما دا بود بوری با همه دا کشنوی اکو یا لایکی میدونی شدیم یا لایکی میدونیم. بریم دالشی. اکای نظر اومد اکای نظر. نظر فوری خومه اکجو. انا که شعر دار که بشه رقم یک تو سوال میکنی. یک دورو باتون. اکیل حسان زنیم که بریم. شما در کوه ها مستر شد پلنگو زنده و سربلند بشین خانواد بشین توی در این خانو و ورق شنگیم میریم درشی لبگری لبگری میگیم میریم زنده باشین شما یا لایک هم بزنیم دیم لایک رو فراموش نمیکنیم رفتیم دالشی زنده باشین کجانی ما رقم جایگ میریم رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 22 5 10 6 22 7 10 Arkadion'u bana رقمی 6 رقم 4 برادرم مرحمت 300 روبلی براش رقمی 6 رقمی 4 300 روبلی میرین دالش اکای برادرم میرین شیرپلنگو میرین دالش اکای اورم رقمی 70 رو واردای میرین اکای الهما یک شمه دوریم میرین رقم 2 3 5 سوی boş اکای سوربون da var نمیدور اکای معروف da var نمیدور شینا میرین 2 3 5 2 3 5 خالص هی اکای مثلا شما گاوی زکجون صاحبه که پس مناسب تمرا شروع التماس اکای معروف اکای سوربون سه درو vardı اکای سوربون سه 2 5 soy boş خالی شوره گیرتگان یا رقم داخل میخواد رقم اکای انا حکمت تو اکای معروف پس کجون دو درو مات اکای معروف دو درو مات 5 نباشه دا اکای حکمت تو میتونی اکای مثلا که خالی شایما بریم دالشی که bu اکای عبدالرحمن جون خوشم اکا tamam اکای مثلا 5 اختر میتونی همه گیر تا درو همه درو اکای عبدالرحمن صدیق اکا شما اکا جون همه اکا شونیم بریم اکای 5 دو اکای الهام درو واردم tamam اکای اورم پول ماشینا میریم اکای لایکی میزنیم شیرپلنگو میریم دالچی زنده و سربلند باشین شیرپلنگو دوست هم باشین گیر دست دوست tak abi vakit gel diye vaka bravo sonuç bak hocam मेरे वाकई मारूफ खुद सामने पार्टी
Bene. Prendo un agonfiscio, non agonfiscio, prendo. Agonfiscio, bene, şöyle Akay otorita. Akay oron şerparan sesal pafli pulon oşti. Akay miyak akay. Akay omar khida hami akay vaynesi. Nuş. Nuş. Yani ki diyoruz. Ya akay honjon şerparan 600 diğer onakacağım. Rakam ise akay sorbon şerparan 100 ruble onaka. Rakam ise akay maruf sesal paf takacağım 100 onaka. Akay motor akay pay aktarkni. Akay ignatojun akay 5 raketa meknim. Akay ignatojun juşta kacağım. Akay Hasanov ama Prag pişkine şöyle. O Akay kurban خوبی. Akay nazar efita peş ya خدا de sadur Akay nazar. Akay matlo pulma. Akay nazar efita peş ko kişi ne var. O başı ya خدا ne ne ki ma. Akay matlo ma da uç me kafını şey palanga uzada gire o şişava 1800 rubl. Nasıl? Akay 5. 20. Şaş. Da. Akay 7. İstiyak. Akay yak. Da. رقم 2 بسیار 3 12 چرا o şavagem bisidir. Akay orum o şişa akay tamir. Rafım akay o hava kısa soşe falango zinda و سربلند و خانوما دوشین همه دا بود بوری و همه دا پیشایی چور خطی کی رفتن هیچ خطرته میتونم چور من دارشی بوام و کسا شما خجونه ما که حسن چور کنشه نه بریم akay که رقم گرم میتونه رقمو خود بشم بازی میکنه شیرنا رقمو خود بشم بازی میکنه شیرنا akay orum o şişa میگیم میریم رقم 4000 رقم رقم 5 akay معروف شیپران 100 اون akay الهام akajuna 500 اون akay orum 1600 اون akay nazar 100 اون akay شو شیپران akay nazar efira peş şیپران 100 اون akay شو 100 یعنی farklı رفتیم داشته رقمی 5 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 1 11 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 7 خوشحال رقم می‌بینیم اکر سربونتجی پاپور شنا همه دا بود بوری و همه دا پشتای شنا زنده و سربالا هم باشه اکرانی ما همه کسا شما دیم میره اکر سربون پاپورا که ها زده کنه رقمی هم شکرانگو دوست اون باشه این دستی دوست در گروز وارخون گره بر دوست میریم داروش زنده و سربلند و خانومو داشته دوستانی مهربان و بمکنه میریم رقمی 7 رقم اکای سربون پاپور اکای سربون جامو میتنشه نه اکای سربون تیجی اکای پاپوری شه نه رقمی 3 و 6 میریم اکای معروف او اکای الهانجون شرکان 400 اکای اورون 2000 اکای نظر او اکای سربون پاپور اکای نستای تمام اکای سربونجون جات میکنه اکای میکنه رقمی 3 و 6 اکایون سرد پارت میکنه شه نه me partoya akajoni ma me kafnemu şerpalan. Me vakal sorbonjon akitan kenşena.
می‌دونم که سوربونجا می‌دونم شینا حال می‌بینم که جون اما اکای سوربونجا شیپای خیلی دستی کردم اکا من دالش رقم یک 11 او رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 32 آشا بو رقم 7 می‌بینیم اکای رقم یک توتاش میکنی شکنه اکای توتا گرده که سلامتون و سلامتی و زندگی و کور و برو کروابراشنی بیز نسلینی پسلینی سیو نرماله که میره شیرپرنگو رقمی 7 زد میره اکای رقم یک شیرنه زنده و سربلند خانواده‌شون توی دقیق خانم روغا شد او میگه شیرینه زنده و شکرجانوی ما زنده و سربلند باشین میرین دالشی دالشی اکای معروف رقم دو پافتوره کجا اکای معروف پافتوره که اکای الهامجون در اکای صفحه 300 اکای آرون دو چورتا اکای نظر رقم 5 پافتوره کجا اکای سوربون او بریم اکای معروف اکای نظر همینجا اکای معروف اکای نظر شیرین همینجا اکای جواب کنه کجا اکای معروف پافتوره کجا اکای معروف اکای تیکک مزه نبودی چون وای فای همه وایرال شده این سوز کردیمشون اومدیم سوز کردیم بابا اکای گرگلی شیگر اکای سوز کن کجا سلام تو سوز کنم چو قدر کجا این یا کلمه چه چوت میگفت کجا ما ضعیفی نبودم که من ضعیفی درآمد کجا یا bu kime silke parmak basilke parmak budur o? O veya buraya parmak pakacağım. Olmadı maç. Hiç akıllar olacak hıdı çorsa dışında. Yani teşekkürler bakış. Ku akıl burası ben duru. Verin. Yaptığım rakam yak. Da. Rakami dı. Misyar. Rakami se. Yozda. Rakami çor. Bis. Rakami panç. Misyar. Rakami şaş. بیست‌دو رقمی هفت خوش شیرینه 11 رقمی 6 و 4 رقمی 7 رقم 5 خله مرحمت رقمی مرحمت رقم 5 خله رقم خوشبخت همیشه که خوشبخت میره رقمی 6 و 4 رقم 7 بریم اکای خوشبخت همیشه که اکای گرگانی هوی رو خوب تمام اکای مطلب 5 رقم کنشینا میره 6 رقم 7 رقم شیرینه اکای گرگانی هوی که همه da vurdu buraya havada peşler. Au megi bunu Osman nasıl çoğunu ikilimi. İlk çelik o bışkına. Kaç çoğu kadar da. Mereşe falan go böyle dar. Arkaya götürdüm panca akı dakika kan şeyine. Ya kenar zaman ya sonuçta da bir kızın jogo. Neden dalış? Ana kan maruf mara sadrigaş ona. Aka ilham onun adı sadrigaş. Aka oroma. De hazır de sadrigaş. Aka nazar. Nes aka sim. Aka motor aka panj. Aka سه اکای شروع 400 رو گرفت. میری اکای اتم به پارتیا بوده دوام میتونی نه.
Akko ve Filko kaysa şerpalango. Akko ve Filko kaysa şerpalango. Akko ve Filko kaysa şerpalango. Daxil kol kaysa. Tamam. Akay matlo raqam 5 گرفتن 1350 1200 گرفتن. Akay Qurbonov بوده. Tamam gap نیست. Akay Qurbonov میرین دارش. هفته رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 1 و 22 o şarkıyı gırgaracağız kolunesen koluşa rakam şeyler. Arkadaş sorucu خدا başka rakam hamd arkadaş sorucu rakam kolunesen kam plak sabır mekan uzme şarkı bağı çamen daha mı mesela. Arkadaş gırgaracağız tam koluşa rakam için. Ya güzel benim rakam ede şeyler. Tamam arkadaş malum bir tedbir golüsün. Tamam arkadaş. Arkadaş ilham hoş geldin. Verin dalışı boluşu minişti. Aha. Akay gırgalı serame gir akacağım. Akay gırgalı rakam ise bütün bozmak için yazar rakam döveri. Hey set olma değil. Hoş akay. Akay maruf. O akay ilham. Akay hafsa akay orum. 2000 akay matlo. 1100 akay sorbon tamam akay. Akay sorbon şerparan serah pas kardak şaşa girir. Sesal şunu akay gırgalı partaydı o metakı set uzun eğer beni dalşı. Rakam 2 set uz. Akay gırgalı partaydı vakti. 20 4 22 5 20 6 20 نقش شما شده 11 10 rakam 2 o şadı sağ plaka. Benim dalşı. Akay gırgalı joy partay şener. Ama akacağım. آخی سه توز برو ما گفتم برای همین باخوی عیقتا گفتم تو بگی عیقتا سه توز برو اگر آخر همین دو گوش کشیدم سه عیقتا گفتم ای کنی سود میکنم مقصد خب من رقم میدادم من رقم سه او اکر گیتاری رقم میکنم رقم سه عیقتا هم دا بول بوری و هم دا پشتوی اکر سوبجوز مثل سوبون چیز دنیف اکر موز مثل فروش رقم کشیدم ها اکر گیگه رقم کشید Şaş poligon. Tamam gavliz. Dızal verim var akşam ise. Akay maruf 700 ona, akay ilham şerparan 600 ona, akay orum 1800 ona, akay matlojon 1000 ona, akay sorbun 200 ona. Merhaba akor akata mekan şerina. Akay gırgalı parti mekan. Akay gırgalı 500 parti çorsa geçona. Akay gırgalı rakam ise işte 500 parti çorsa. Memnun. Raften dalşı. Rakam ise akay gırgalı. Au megim. 11 نر تومین رقمی 4 20 5 11 رقمی 6 گابنس 22 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 6 o şah رقمی 7 o şah کس صبور میگم هم در برد بریم هم در پشتای شیطانانگو زینگا و سربالند و خانوادشون همه کسا شما کنیم همه کسا شدیم دوست اون باشه که گیره دست یک عروض به محصول گیره دیگره بردود شاید زد میره من افتمی ها یکی خوش هست تا بازد اکل پارتایی یکی پارت میشه
شاید زن میرم کمی هفت. من اکای معروف مورا شیپالنگ 600 اکای برینگ اکای لهون 500 گولی افتادین تو کشیدن تا اکای اوروم 1600 اکای گاتوجون 900 اکای شاه 200 ولی وقتی فهمش اکای گرگاری 300 یک کس پول داره که کمیته ما خیلی پول ما فهمش رقمی هفت 10 یک 22 رقمی 2 12 رقمی 3 10 4 20 5 10 اینا 6 20 بوده میرم اکو یک زر میرم رقمی 2 همه دا برد بریم و همه دا پشتای شیپالنگو زنده و رقمی 6 گوریم 7 4 چو که اکای اورم 7 4 شده اکای اورم 7 4 چو که اکای جون یک زر میرم رقمی 2 همه که 6 شده اکای جون ما زنده و سربالا و 7 چو اکای اورم چو که شده اکای اورم 1600 شده میریم دالش همه دا برد بریم و همه دا پیشنوی اکای رقمی اکای نظر جون من رقمی ترا پاس کنم اکای جون ما یا خدا جرات بعد میدونی چند خدا بعد مینوش بگید ای پلن گل فراموش شده این وقت دو اکای معروف 500 اکای معروف خیلی دیر نویسیون اکای شما فراموش کردیم بو اکای الهام شیپالنگ 1000 همین گل همیشه بعد ما وقتی فراموش میکنیم اکای اورانجون 1400 اکای مطلوب 800 اکای شو 600 اکای گرگالی 200 اکای انا کلوب بوستانی خشم رقمی 2 11 3 22 رقمی 4 10 رقمی 5 10 6 ندادش 20 7 11 1 22 اکو مرحمت وارست سری اکای گرگالی آرانوم شای وایفای هم حیران بود همین رو سوزش کردیم اکا براش رقم یک رقمی 3 اکای قربون رقم 5 اکای معروف رقمی 2 میریم میدونیم اکا برای 300 روبلی اکای اوروم رقمی 4 7 اکای اوروم رقمی 4 7 وایفای همین روز آمدن سوزش کردن اکا جون اکای سوربون 6 زدگیر او شاه 1800 رو شیپالنگو رقمی 3 نشده رقمی 4 میریم او میگه شیپالنگو هم مکسب شدیم دوست اون باشه که گیره دستی دوست اگر روز مخصوص گیره دیگری بردوست زنده باشین شما در تو هم مکسب شما که دنو ما بره نگه موسوی شیپالنگو قطعی رقمی 6 بره نگه موسوی مکسبی خوب میشوه برای خوب که بره شیرینه بره نگه موسوی مکسبی همین 3 روز وایفای موبایل رو این روز سال شد رو مدون شیرینه انا که شیرین هر که باشه ایمیل دالش زواگیر 1800 شد رقمی 5 اکایی قربون و اکا جون ما شیپالنگ 500 رو اکا جون رقمی 10 اکای معروف شیپالنگ 200 رو اکا جون رقمی 4 7 اکای اوروم 1400 اکا 800 رو شیرینر رقمی 6 اکای سوربون شیپالنگ 300 رو هیچ کنارات رقمی کفرین زواگیر او شاه 1800 رقمی 4 12 5 21 6 31 7 21 1 20 2 20 3 11 رقمی 6 اکایش اوروم سوربون ششا میریم رقمی 7 اکا را اوش میگیم همه دا بود بریم و همه دا
پیشروی ای او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدتها وین باز درآمد بر زمین اوش رقم شش میگیم میریم رقم 7 1800 که اوشا 1800 که سرگوجو زنده باشه شما دوستانی مهربان را گم نکنید در جهان به دوست خدا مشکل است مشکلاتان کنید و کسان را گم نکنید میریم مرد و مکجانه ما هم وقتی سخت شدیم ساعت من خمی هفت اکای گلگله او میگه مکجانی ما ها اکای معروف 100 روبل دیون اکای الهام جون 100 روبل مکجانی ما اکای فخرین سلام علیکم اکای اورو شیرپرنگ 600 روبل اکای گنسجون 400 روبل اکای شاه شیرپرنگ 300 داشتی 10,000 آدمونه اکای سربون تویست 10,000 اکای گلگلی اکای فخرین سازی خوب اکجان سلامتی و سوز اینجا من هست رقم 11 رقم 122 اکای فخرین جان نیست که میشه شینا رقم 311 تمام اکجان ای رقم 311 رقم 211 رقم 311 رقم 4 12 ای بلند رقم 5 اکای که 5 اکای قربونو شینا 10 شش باشا 20 اکا بو رقم اگر رقم دمیری اکای فخرین چون در اکجان سلامتی و سوزد اینجا هم خوبه کار و برو زندگی و همون اشتکای رقمی 11 رقم دمیری 6 گل گمید او میگه میشه پرانو دوست هم باشه که دیگه دست دوست یک عروض بخصد گیره دیگه بر دوست ای نه تو میشه نه رقم یکا باش شامگیم تمام اکای فخرین خالی شاید شما نکرد نهالی خالی میشه که فخرین گمید 6 گلی اینا اکای معروف اکای الهام شیرپرنگ 1400 نسلش اکای اورو شیرپرنگ 400 اکای گماتلو شیرپرنگ 300 اکای سوربون 1900 اکای گرگلی شیرپرنگ آ من دارشی رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 21 آن که در جگم 21 گنسه برای شوا 21 20 20 نیست رقم 1 او شا اکای الهام میگیم میرین دار چه رقم 2 ای او اکای معروف جانی من پاسور میشکم اکا میرین دارش زنده و سربلند خانوباد میشه شیرینه دوست اون باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگه با دوست او میگیم میریم تمام گام اکای سربون یک اوش میشه شیرینه شما در اکادمی ما هم اکثر شدید زنده و سربلند و خانوباد باشین او میگه میریم دارش رقمی درفتیم یک زاد دمیم 6 گلیون این اکثر 6 گلی چا دل چشمه کش چا نرید اکای گرگاجون 10 کمی کشه کسی رنگ اکا اکای معروف پافتور اکای معروف پافتور بوده 300 500 200 اکای الهام 1900 اکای اوروم 200 اکای گماتلو شیرپرنگ 200 اکای سوربون 1800 اکای گرگاجون اکای تامین داشت آماده رقم یک میدونم رقم 2 10 رقم 3 20 4 22 5 10 6 11 7 20 1 10 رقم 4 و رقم 5 اکای گرگاجون پافتور اکا میریم شما در اکادمی ما هم اکثر شما زنده و سربلند باشین 4 آشانی و اکای اروم هست 3 اکای گرگلی ما پاس کرده
من که میری اکای کلوب بوستون همینجا کلوب بوستون میری نباشه اکای فخری بتیم بگو را باشه 14 میرم اکای 5 اکای گلگلی جون اکای فخری شینا سازو رحمت کمدی بودی کردی بود دبار مون در بخصا داخلی مون بکنی گاب نیست اکای فخری همینجا که فخری اکای ما گیرم بتون شما اکا پاس کردی کاکا اکای فخری همینجا که فخری 14 5 میلیمون 5 6 گل یا وکو فخرین تی زد براد مود بیگشان تا اکای فخرین سه اختار اکتا میکشینا بری اکای معروف 100 میلیمون اکای الهام 1800 میلیمون اکای اوروم 600 میلیمون اکای گاتوجون 100 میلیمون اکای شو 1700 میلیمون اکای گلگاجون شو اکای فخرین رقمی 3 اکای فخرین رقمی 3 اکای اکتا میکشینا tamam arkadaş şahsiyet portretim olsun. Verin daha çıkar çeyrina. Rakam 5 22 rakam 6 11 rakam 7 20 ya 20 12 13 14 rakam 5 با 22 اوشا rakam 5 کی بود؟ اکای مطلب اوشا اکای قربون اوشا اکای rakam 5 زد میره من rakam 6 زنده باشه شفاهانه دوست آن باشه که گیر از دست تو یک عروض برای خود بیاد گره با دوست او مگه که قربونو تمام اکای قربون گم نیست میره و همه در بود بوری و هم در پشتاری شده زنده و سربالا باشه شفاهانه هر کی ما رو یاد کرد ما هم از کدر رو یاد کنیم آنها اکای فخدیم و پارته 5000 رقم 6 رقم 6 کلی اکای فخری اومده که خود بوده ما که اکای معروف او اکای الهام 1700 اکای اورو شیرپران 400 اکای مطلوب شیرپران 1600 اکای شو 1400 اکای فخری 400 میشه دین خود گم میره و کجا ما رقم 6 این نار تو میدونم کجا ما 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 21 اوکوی مو 20 4 20 اکای شو بالا کجا رقم 5 22 1700 و 1600 متا 5000 انا او شو اکای گرفته میگه میرین دارشی زندگی سر با پو بندگی گوهرا ما هیچوما میره در جا از 1600 که تو گونجون داستان کو یو ما خطو کردیم تو خطو فهمیدم تو گونجون بریم 5000 میریم رقم 6 شده 3 گل تمام اکای فخری میتونه 3 گل کنه تمام بازار نو 5000 رقم رقم 6 او 6 دیگه میگیم اکای معروف فاکتورا کجا این گل یا گل میگم کما اکای معروف فاکتورا اکای الهام شیرپان 1600 اکای اوروم شیرپان 200 اکای مطلوب 1100 اکای شو 1500 اکای فخردین شیرپان 300 بریم اکای معروف جواب شیرپان رو بره دارشید رقم 6 21 7 21 1 12 2 20 3 21 4 11 5 همون خیلی 3 در من جراس رو برو 5 اوش
oşi çavakay kurbanuk merin darış. Sebor kadriya. Oş şamı makara. Akay maruf paftora kajon. Tamam akay sorun. Golü boşa golü şaşırın. Problem değil. Gufti to bazar ano. Panzad raftim ala kamişar. Hamada vur ve hamada peşrari zindan sarbalandı. Ana boduşa şerfarango. دوستان مهربان رو کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو کنید بریم کمی شش اکای فخردین دارد اصلا میتونم جای ما اکای فخردین در رقم باز میکنه یا رقم اکا بریم اکای معروف نیست اکای معروف جون خوشم خدمت فهمیده سه باشم اکا اکای الهام 1500 اکا جون اکای اوروق او اکای مطلب 1600 اکای شو 1400 نوشید اکا جون ما اکای فخردین 100 لونه دوسته اختلافین داشت رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 22 اوش چاکای مطلب اکا 10 بول پادریات کارتاش نزده 12 تا مثل جراح تا برواله سر رقمی 5 اوش اکای قربون فهم بگیم اکای اورم پاسپورت تا تمام اکای اورم پاسپورت شو رقمی کنشینا 5 اوش اکای قربون خیر بس همون برای مدن نقطه اون دیگه موزیک اکوم یا لاکی مزن شیر پرانگو یا لاکی شروع ناری یا لاکی مزن شینا اکای سولجو پولیس میشه که جو کار باید سابقه جو پولیس میشه یا که مدام که سوبیل کنیه من اکمل لکه 5000 اکمل شارژ گل هم خیلی گل میرن کارت میدن اصلا این چیزا رو باور نکنیم می اودم ازال همش باور نکردم اکای الهام 1500 و 1400 اکای اورانجو اکای تنکن شینا اکای مطلب 2100 اکای شاه 1400 و 1000 اکای سوم 1300 انا اکای فخرین 100 پارتویم اکای اورام 100 میلیون میرین دانش اکای شاه بیلفوز اکای نظر جون اکای خودت هم افی تا پیش جون تگرم 12 اکای نظر من فهمیده سوشه او بوشینا رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 4 و 21 گوش رقم 5 بریم او میگیم اکو هم مکسخ شوی شیطانگو زنده و سربلند و خاناباد بشیم توی در این خانه مبارک شد نبگدیجه بگم لگلو 5000 رقم 6 شد شما در قدم ما هم اکسخ شده زنده و سربلند خاناباد بشیم او میگیم میریم در 14 توی 14 رقم 5 بریم هم اکیم میریم اکای فخردین پاسور اکای فخردین جون میریم اکای فخردین پاسور اکای 100 میلیون سرکا دو گل نگفتن کارتشا اکای فخردین دوسته پاسور اکا bu şahsaya parta. Akay ilhom şerpa 1400 و 1300 اکا جنما اکای اورون شرپان 500 اکا اکای 2000 اکا اکای شو 1200 اکا اکای فخردین شرپان تا 300 اکا بله شخصا و 300 اکا 100 میلیون اکا رفتیم دالش اما اگر که فخردین جواب اکای 5 20 20 7 21 1 22 2 22 3 20 4 یا 20
هم اکا کجانوی من وارا جون شدای پس اکای سوربون پس کردن تمام اکای سوربون وارا بگذاریم پس بشه دوارم پس نویز چمانی نارش رقم یک رقمی دو میریم اکو وارا 300 روبلی میریم اکوی وارا درو اکای سوربون گفته ششه بگی اکای اورم گفته 4 7 بگی اکای اورم رقمی 4 7 گابرز اکای اورم جون اکای علمرو 5 بگی گفته اکای قربون رقم 5 بگی گفته رقم 3 اکای فخردین گفته سر دو جون بگین اکای فخردین سر خیده بریم زرگیر او شاه 1801 نشانه رقم درسته شما یک جون ما او بگیم شروع او بگیم زنده و سربلند باشین شیطانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست این نه تو میشه نه خوش شوکوی که میزنه زدگیر خوش زدگیر یومبوش hemen ki dayanakami draftیم اکر اورون باختیم خیلی سر میپرسیم و میکروفون میرکنیم شینا بریم انا اکای سوربون سر میماشینا انا اکای اورون انا اکریم با سر میپرتوشینا اکای قربونو 1700 اکجون اکای فخری اومون اکا میریم هیچ خطیش که اگه مسئولی نفروشم میکروفون شینا زدگیر اوش جون شاه 1800 اکجون میریم اکجونو میریم میکروفون شینا شش خیلی 500 کی میره اون نرم اکای فخری خیلی شش اگه مسئولی نمیده اگه رقم تا نیست رفت رقمی 2 6 5 اوکی گفته 6 5 6 5 اوکی که سورمون جواب اکای میکروفونش اوکی درسته رقمی 2 11 رقمی 3 22 4 20 5 10 6 11 رقمی 7 10 یک 12 رقمی 3 اوشو شاکایی فخردین او میگیم اکای فخردین اوش شوا 1800 رو اکرا میگیم جینجانیش تو کارا جینجانیش بگی دیگه فقط 3000 میریم رقمی چور شدینا او میگیم انا اکای اوروم اکای سوربون پاسپور بوده اکای اوروم پاسپور شینا رقمی 7 تو 4 اکای پاسپور شینا 4000 میریم 3000 میریم رقمی چور اکای اوروم جون رقمی 100 میریم سکجون ما میریم دارش تمام کسا شون اکجون ما زنده باشون شیطانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروس بارختون گیره دیگری بر دوست انا اکای الهانجون شلپوان 1200 اکای اوروم راکت اکای گواتلجون 1600 شینا اکای انا سوربون 800 گرم اکای فخرین 1600 اونا اکای اوروم میپارتو میکفون شینا او میگیم اکای اورومجون خب باید سد قبلیز باید سد گیم پاپ دیسات پاپ اکای اورومجون نیدین چه خیلی دستگیری میکنیم برای پارتی بودن دیلیش هم میشکنیم 4 20 انا رقم 5 20 رقم 6 20 7 11 رقم 1 21 2 20 3 22 او چهارتر بگیم
میریم دارشی شش پاس کردن. اما اکنون او اکای سوربون دیگری بود همینجا اکای سوربونی غیبی رو همینجا این اکای سوربون پاس کرده 800 دلار. اکای اورون پاس باشه که 100 بیساب زیاد پارتاکا جان یکی موصولا. میریم دارش. هم اکای اورون جان ایجاد میکنشینه بازار نو. اما اکای سوربون جان خیلی پاس میکنشینه سوربون تجی. سه زد میریم اکای میچور. زنده و سربلند. خانواده دوشه همه دا بود دوی و همه دا پیشروی. اکای سوربون جان پاس کرده که جانم. ها اکای اکای هونجون در اکای سکسان 1100. انا اکای اورون راکتا. اکای مطلوب 1500. اکای فخردین 2000. اکای سوربون پاس کرده. اکای اورون راکتا میکنشینه. Акай Шодиҷон, здрасти, как ты, брат мой? Мерем, акай ором нестай? Ако 7-4-6 холя. Мерем, акай оромҷон, партози бикашин шена хид 100 минус акаҷони ма. Ҳамин дидем акай Шодиҷон? Ростиам интернет. Акай оромҷон, ҳамин хид 100 минус ака парто бикафониш набоша хак пасшкин. Дагон кад бу тена боша одам будем васафа. Парто то акай сорбонҷон 800 буташеда. Акай сорбонҷон пулат бирафт давно. نباید کرم جون. اکای شدی رقمی 6 خوله اشینا. اکای شدی رقمی 6 خوله یای. اکای شدی دادیم. اکای شدی جون رقم تمیز اشینا میری. اکور رقم تمیز که التماس هم بچه‌ای پاستورشون پراکنده که موزیک نمیشه نه. اکای شدی رقمی چندای؟ 6 رقم تمیز که اکای آرام با 100 نپارتو. تا میگه که کاش میپارتو. اون وقت شما دبواری دیوونه اکای آرام جون تو میگه اکای پارتو من میکافونمش. کاش میپارتو. وقت که 100 دلار نمیپارتویشه نه. اما چه باورتون کنه شما کارتا بکشونه چه فکر کرده که رونجون گاد دست ها رو مونس سمجه من میتونم وارد نکافونه که وارد باوری کافونه بودم توغرا انا اکی شهره نه اکی شدی جون می پارتوی مکا جون میریم با دالش هیچ اکی فخری جون خود 2000 دلار که بعد دیوارا بویا خودی گازدی میریم دالش اومد اکی روما نگفتم که نیومد اومد رقمی 4 داشتن دا رقمی 5 20 اکی همجون خود 1100 دلار اکی همجون رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 7 او شما رقمی 1 میریم او میگه اکی همجون خود 1100 میخواد نه 1000 میخواد او شما رقمی 7 میگه همه بود بوری با همه پیشتری او میگه میره گل برام از زمین عجب گل نازنین دیگه که بعد ها و بین باز او بگین هم اصلا پایین توی اکی فاسدون خود کن دیدم یعنی اون سیاه های نمید داخل بالای چی وین داری خیلی بگیم کم او بسیست ها زمین ایره من کم یا او شهر دیگه میگیم یک گل برام از زمین عجب گلی نازنین دیگه که بعد ها و بین باز دارم از زمین من اکی شیر پلنگو میره من کمی یا انا اکی الهون شیر پلنگ 1100 1000 او
اکای آروم میموتا 400 اکای مطلب 1400 اکای شدی میموتا 100 دیم خوب اکای فخری میموتا 1800 در رقم میریم رقم 1 20 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 2 شا رقم 3 رقم آشا رقم در میگیم اکایی فخری نه ای او میگیم گل برآمد از زمین نشد گلی نو زمین دید کی وجب ها باز بینیم باز در آمد بر زمین او میگه میشنه زنده و شکر جانی من دوست اون باشه که گیر دست دوست یک عروض محصول گیره دیگری بر دوست زنده و شکر جانی ما اکای شدی توی ازدست براد موی دزد میره من رقم 3 هم اکای الهام شرپا 1200 کجون 100 رو دیگر اکای آرون 400 داشتی 200 رو دیگر اکای گاتلو 1300 رو دیگر اکای شدی جان او اکای فخردین 2200 رو دیگر 1800 شکر رقم 3 20 4 12 5 20 6 10 7 20 1 20 2 22 رقم 2 شافتا بریم رقم آروم میگیم بریم در رقم 2 بریم رقم 3 زنده و شکر فخر اون شاکا زنده باشه شکر دوست اون باشه که گیر دست دوست یک عروض محصول گیر دیگری بر دوست در رقم فخر اوش اکمل و رقم باز خیلی میرسه خوده تو اکای اکاوی ما که باشه اکای الهامجو اکاجون ما 800 اکای آروم اکای مطلب 1200 اکای شدی جون این آمیشه اکای فخرین 10600 اکای شدی همینجا اکای شدی تو شدی رقم 3 21 4 20 5 22 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 2 با 22 با ورش شیرپلنگو مرحمت 300 روبلی اوجا اکای شدی جان کارتا هم دختر زن پاس میکنشی نه او یک خود رفت جونی ما ورش رقم اگر پاسونه باشه که جونی ما 5 رقم میده و کارتا دا برای اینه 6 پاریدن 5 اکای بین اکای آروم رقم 4 7 دا برای درو وردن اکای الهونجون اکا درو وردن اکای فخرین 3 درو وردن رقم 6 اکای شدی جان دا برای نمیده اکا جون میرین دالشی اکای شدی جون 6 دا برای نمیده اکا جون پاس اکای شدی جون ما اکا جون ما 6 پاس کردن اکای 6 دا برای خولی اکای آروم 600 پاکوی میرین ها اکای شدی جون باشی زنده باش اکای شدی جون ها اکای الهام بوتای 6 بگی گابه اکای الهام جون 6 اکای پاس میرین اکای شدی باش اکا جون زنده باش خشان دا اکای ساتا ناری دا اکای آروم پول رو نگشتی نه های نشون دا اکای 6 میرین اگر آشی جون 6 پاگو 1800 روبل رفتن اکای 6 زنده باشین شیطان دوست آن باشه که گیر دستی دوست یک عروض محصول با دوست اکای آروم اون میشیم رقم 1 6 اکای الهامجون 200 اونا اکای فخری 300 اونا رفتیم
زرگر آش جانش رقم 6 20 رقم 7 12 داد رقم 1 11 داد رقم 2 10 داد رقم 3 21 4 10 داد 5 11 vur رقم 3 oş رقم 4 تا 22 و 21 دارید میریم oş رقم 3 میگیم بریم دالشی ولش میشی این اما رقم 6 دوازی پراتور خوله مرحمه رقم رقمگی او میگیم رقم 6 خوله اکای اوروژون خیلی تاثیر شینا 3 زد میریم رقم 4 زنده و سربالا هم باشه شیطانگو دوست اون باشه گیره دست دوست یک عروض محفوظ گیره دیگری بر دوست سه زد رفت رقم 4 تمام اجداد کنیم اکای اوروژون بازار نو همون اجداد کدام میتونیم پرابلم نیست پنج شگی تمام اکای قربانجون گرم نیست اکای هونجون ساعت اونا اکای اورون راکت هم میکنیم اکای مطلو هزار اکای قربان هزار اونا اکای شدی نست اکای دو سه ساعت دوشنی جمعی 1800 دو سه ساعت جمعی 1800 4000 ساعت 3900 اون اکای پنجم یک دمک همه اکای اورون اجداد میکنیم شیر پلنگ بوزه دوام میتونیم اکای اورونجون پرتون در کم صدقم بازی کنیم اکای علیک نظر حوز رقم خولو میشه صبر که جون صبر کنیم جا اکای اجداد اگه پلش ها پارتنر خاموش خولو میکنیم میریم نویسگیم تا کلی جون تمام ای گل برآمد از زمین عجب گلی نازنین اکای تایس علیک سلام سپین پایم نفسوس کاش می‌پردم اکای اورونجون شیرپاجون پایم پاس میبور رقمت مکه جونی ما برای که ما اکاد از من همین اودام یا بود که پرداخت کرد همین اوکی ای بیختون شایکه اوکی دست هادلون پارسا که چی میشه پردی سلام علیکم شیرپانا و چای سوی کوربوس او اکای که اونجا شما اکا جونی ما سال خوب اکا جون بریم اکای علی رقم 7 چور خوله کدام شما اکا جون اکای زبربان باز زبربان پایم پریود میگه اکا اورونجون ما هر روز دیگه 100 سال اون پاس اکا اورونجون بریم اکای علی ها اکای اورونجون رقم تا پاس میگیم خیلی خولیش مو میتونیم تو اکا جونی ما پول پاس دی پرابلم نیست اکا تمام اکای علی 7 اوشا راکت هم میکنی شینا میروج رقم دو دیم رفت اکای خیلی اجداد کنیم تا اکای تایسین چور خولیه میگیش اکا جون اکای علی رقمی 7 اکای علی رقمی 7 میریم اکای تایسین چور اخیر راکت میکنیم اکای تایسین رقمی چور میپرتیم اکا بوزا سر کنیم اکای مطلب جون سازی خوبه اکا جون سلامتی و سوز تینجا مناس کور برو خوبه اکا جون میریم اکای علی اکای تایسین میپرتیم شرینا میپرتیم بوزی میکنیم کارتا دیم رفت میریم که اکا پرتیم شیپالانگا بوزی کنیم جون تونه گردم اکای نظرم تو افیتا جون تا گرم پیش کنه تو کارتا بته مخا اکا جون اما افیتا پیش که اکای نظر جون ما اوتیخ تا اکای نظر گفتم فرق نباشه چایو تو او میگه جواب نمیده که افیرا پیش که اکای رقم تو یوز خول میشه رقم تو تا تمام اکای که اونجا بعد اکای نظر ختی شده هم اکای خیلی شده میگه میگن کی چانس پارتو شل پلنگو
Aka Omega'nın ki şans partı şöyle. Aka Tyson şansı partı. Aka Ali John bınesin şey parango pul partı yok. O aka o aka mujo doğu çat kamen şeyna. Aka Ali ki peş nik şnos nik peşine şurada kali. Aka Ali 5 saat partı 4 saat bilgan ona. Vereyim. Aka Tyson güç Aka Tyson. Ya man ko Ali çıkar yakın dönem dönüyor da. Sarzad azami. He aka şöyle zinde o şey. Aka Tyson şansı partı şeyler. بیاین جواب تن شی پلنگو پلا پارتن سراز بین مردم یاسم اکای تایتن ترام نیک تعلیش کردی کو نیک پیشن دیگه چی بودن افکرم با انم yüz bank destan hazar partin hesap gel ona ben dağılışına hem çor da panç biz şar sivdir tavır bana beşer hem ya biz rakam ya da rakam dı sivya rakam ise bisede rakam şah ve şah rakam yapmayın. بریم اکنون اکای حکنا قربون اوشا میگیم او میگیم شیر پلنگو اکای اکای دیگه چول داشته نه سلامتی و زندگی اون کار برو حالا نبین او اکای الهام جان مختار اکای گلی کن هم اکای الهام جان سخان که در کم فرقه دو میشه را نکنم اکای الهام جان مارده زنده باش اکای زنده باش اکای شدی شده چول دارد نبودن ما چول داشتیم در که جو بوده این شای زر اکای میاف بریم یک گلی اکای هون شی پلان اونتا او اکای الیک شی پلان اونتا 3 سال اکای گات شی پلان اونتا 1400 اکای فخردین 3700 اکای تایسموش 800 بریم دعوتشی رقمی 7 12 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 بور رقم 2 رقم 3 aşağı akara megin gülüt gülitire zaten akar akım zinde o şakacı merin dö zat merin raqam 3 ana akar kaconuma ki bu şey merin me jangin dalşi pastor ha akar ilhamconuma pastor burada ne şeyler dö zat merin raqam 3 aşağı bale aşağı merin raqami dra ve donumuza vazine buluyor. اوه غمزدهش پرداش کن غمزده و دردزده شما دید بازینگاه روی بخواد و دارن که یکتون اینجا بازینگاه هم اکا جیان افتیش مریم اکا الهام میموتا اکا تاکا جون اکا الیک شیپلان 200 روزگار اکا ایگان تو 1300 انا 1200 روزگار تویست اکا قربونو انا اکای فخردین 3700 بود 4100 اکا اکای تایسن 700 اکا بریم دارش امونا بده مخمول بود و جفت کا اکا ایلان 1000 پارتن سر بگاش مونا این برابر خمون ایوان پروت پوزینگار بخواد و رقم 3 20 4 23 ایوان هر روز میکنه اوجا رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 ششرنا 21 اکادیون ما وارا مدریم 5 1 وارا کن 3 دروبلی میریم اکو وارا درو وارا همه 3 دروبلی وارا مدریم وارا کن رقم 5 رقم 1 میریم اکادیونو اکای تایسین 4 میریم اکای تایسین رقم 4 2 3 7 6 تو boş 2 3 7 6 اکای فخرین 2 3 اکای فخرین 2 3
اکای علی رقمی هفت اکای علی رقمی هفت شش اکای قربون و شش همه گیری اوه اکای حکیم جون دیگه یاد دقت نشه همه درم با اکای قربون حکیم جون خوب سوی بوشش گیری شش اکای قربون و فر گیری فعلا مرن دارش پنج نشون دو رقم شش میشه نه او مگه گل برام از زمین عجب گلی نو زمین دست که واسه تو زمین باز دارم با زمین میره یا الله کی میره که فلانگو زنده و سازند معمول شده شون تو ها وقت شده 1800 درجه اوش جون شده نه 1800 درجه اوش جون شوا نه رقم 5 شون رقم 5 راسته ama akay tayısın şey falan aktamına 400 روبل دیگه رقم 4 akay فخردین 3500 روبل دیگه رقم akay alik şey falan da 500 پافی 400 روبل دیگه رقم ملن دالش akay قربونو نه 100 روبل دیگه رقم ملن akay mehroجین جون سلام akay mehroجین şey nasıl çıkıyor kacan سلامتی سلامتی akay mehroج دعوتسا نمیشه ناویدیم شما خدا خیلی نمیشه شخصی ماتو سوز تیجا منا akay راستی سلام علیکم akay علی گومه دکجون خدا واشکر akay mehroجین جون الحمدلله سوز اینجا گشت مایدا خیلی خوش akay mehroجون akay راستی شما دید akay علی گومه akay علیک تو کافون şey falan گومه دکجونو soy bir haf akacon olmadı şeyler akay علی گومه دکجون şeyler olmadı akay علی نه akay mehroجی kime gel akay علی همجا akay علی ای بچه جواب تا akay علی گفته پیش şeyler akay علی گفته پیش کن کو بریم akay علی جون جواب تا şeyler bu kafanı kart aktaj zadım akay علی بریم خمی شش 20 خمی هفت 22 رقمی یک 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 سه توز او رقم 5 رقمی 6 من ده سال پداکا کن قربون ای آوش کو آوش شد اکای مروج گشت شو دو رقم جون سلامتی چیکار کنم 5 زاد میریم رقمی 6 yarası hafta bu var bakalım. İstedir da okuyun da. Kuna gel. Benim panzer atma rakam şans 10 saat sana vereyim. Hamada bul ve hamada peşe şeyler. Ve zindal sarılan mısın şey falan go. Luz on boşa ki gire da avuç tu. Da ahirama avuç şarbat bir saat sadaka dura. Böyle dalşi. Bana hiç bezirşinden ki farklı. Her zadi ona şu basit de okuy. Asiyat da okuy çi basit tuz bezeni در وقتی ناوکشگی اکای الهونجون من 800 اکای علی شپران 400 و شگجون 300 بچه çok کشیدن دیگه نمی‌نویسم تو دفتر بذار اکای مطلوب 2700 میشه 2500 رو بدون اکای رقم دارید اکای فخرین 3300 روبل دیگر اکای تایس شپران 300 روبل دیگر میرن دالش رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 31
رقم 14 رقم 5 11 رقم 3 او شاید رقم 6 میره رقم قربون و خاطر تو هم دستار تو داوری کرد ولی اساس رقم 3 دا میره رقم 4 رقم باسه تو دا میره همه دا بود ولی ما همه دا پیشروی او میگه میریم گل برام از زمین عجب گل نازنین دید که وجه ها بستیم باز در اومد از زمین او شاید رقم 3 میره او اکا حکیم و حاجه اکا حکیم و میریم ها اکا قربان وقت تو در سر توکنیکی بسیار کاری دوای کنید داتا خیلی با سه توزه فراموش کنیم وقتی میریم سه توزه دوای کنیم سه زد میریم رقم 4 زدگی را اوش زدگی را یون boş اکا علی گفی تپش تکیم جویا کراکتیم اکا ilham جون من 700 روبل شون اکا علی کمان 200 روبل گشت انا اکا یک مطلب دو 500 دلار همه خیلی کارت خود میشه اکا مینوش نمیکنم 200 پداکا دا بوزیم دورین دو 500 دلار اکا اکای فخردین 3700 روبل نمونه اکای تایسن 200 روبل گلم اکا برین دالشی رقم 4 20 5 21 6 20 7 21 1 21 2 10 رقم 3 12 21 21 21 اکوی برادرو مرحمت 200 روبل شیرپلنگو سویگوش می دروی می جنگین جونونا بهاش دست رقم 5 7 1 میرم اکا جونوی ما برای مدرن شیرپلنگو 200 اکای تایسین 4 شد رو آره اکای تایسین 4 میریم رقم 2 3 6 سویگوش اکای فخردین 2 3 1 3 اکای فخردین جون و کو فخردین 2 3 اکای قربون و خشک پلوبه وقتی میگیرم نگه بدم هست نمیشه اکای قربون و 6 اکای مطلب همینجا اکای مطلب میره دلش هی هیلالا بگیم 5 اکای 6 دارتیم زنده باشه شیرپلنگو اکای مهروج همینجا اکای مهروج میره دلش همه دا بود بولی و همه دا پیش روی او شا رقم 5 دا میریم اکای رقم 6 تو پاش میکنی شده نه تو 5 نشان بده رقم 6 میریم زنده و سربلند باشه این شده نه دوست آن باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگری بر دوست دلشی بولشی منشی اما اکای تایسن آقود نمونه کدوم اکای فخردین شیرپران 3700 و 3300 مکه اکای قربان شیرپران خیونه 2300 زدگیر او شاه 1200 راست رقم 6 10 رقم 7 10 رقم 1 12 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 چیکار میشه رقم 5 ای بچه 22 دادکو برای جزیره که رقم 5 اوشا رقم 6 میره با 5 برای گیریم 1200 روبل او دو هم 5 برای که خودش گیرید این دو هم برای که خودش گیرید اوشا اکای حکیم اکای قربون رو میگیم میرین دارشی اکای تایسن جون رقم 4 پاکتورا کدوم 5 میریم رقم 6 اکای تایسن پاکتورا کدوم شما در خواهد نور دیداتون تاج سرم او مگه میرین دارشی یک گل اکای هونجون سخن که در رقم سخن تمام رقم 6 رقم این رقم من یک گلی اکای تایسن جون پاکتورا که اکای میریم اکای الهام جون شیرپران 600 روبل اکای الیکس 100 روبل اکای مطلوب 3500 میشه انا 3300 میمونه اکا وجود کارتو اکای فخرین 3100 روبل گاد میریم اکای تایسن جون جواب میتونه اکا جون
رقم 4 اکا پافتو شینا اکای تایسن پافتون ده هزار پافتن 100 روبل دیگه اکای اونا میره اکا رقم گیرو میرسه رقم خودش هستن شده نه میریم دالش رقم 6 رقم 6 10 7 20 رقم یک الهامو 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 32 رقم 5 20 رقم 4 رقم 5 میره همه ده بوری و همه ده پشروی زنده و سربلند و خانواباد بشین شیرین هر کی ما رو یاد کرد از اون بخشدار بود همه کسا خشان دید او بگین شیرین اکا الهام جون ما یک پاس کرده کو اکا الهام جون 640 نیم اکا جونی ما انا اکا رقم 14 میمن اکا الهام جون اکا تایسون که اگی تو اکا تایسون گیتا تمام زنو اکا الهام جون دوری تاکو تمام اکا الهام جون حال شیرین در واتساپ ای دور واتساپ ها زوی پاک اکا جون ما بازار امور اکا جون میریم تمام اکا الهام جون گام از اکا جون حال زوی پاک اکا جون 14 از میریم حال اکا جون پاک شده هم اکا الهام جون 600 زوی پاک اکا جون ما اکا علی او میشیم اکا قربون 3100 نمونه اکا فخردین 3100 اکا جون دون 100 نمونه اکا تایسن شیرپناه افتای اونا 1300 رقم یک 4 اکا این دارش اکا الهام جون در اکا سخت شما اکا جون زنده باشید هزار رما اومدی بازی کنید اکا جون پل تایم پاردن در اکا سخت که جوش اکا ایمو نمروش این اکا الهام جون پل تایم برا اکا من نرفت از میرفت این اکا الهام جون 600 روبل اکا جون برافت آشی جون شاکا میریم خواه بوزه دوامت در اکاونت اکا رقم گیرو شما مرحبا رقم 5 خورم شما 22 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 2 12 21 4 11 اکای نظر افی تابوکش حساب رو تمام 5000 رقم 6 میریم اکای نظر افی تابوکش حساب رو همین اوز ما که کی فهمیدو تو چند کفاس وقت اوز ما میفهمی اول تو دیگه کفاس فهمیدی همین اوز ما فهمید افی رو بکش حساب رو اکای نظر 5000 میریم رقم 6 او میگیم هفت پاسو هم اکای علی جون پاسو بشه میریم دار کنیم ما سکان 5000 میریم رقم 6 نه زنده باشه شکارانگو دوست اون باشه گیره دست دوست یک عروض با خود گیره دیگه با دوست او این نار تو شده نار همه شما شکارانگو زنده و سربلند و خانواباد بشه نه دوست اون باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگه بر دوست انا کی بریم اکای علی شیپان 671 کجون اکا علی جون 600 پاورد 500 روبل گالونا اکا علی 600 پاورد 500 گالونا اکا انا قربونو 2100 نمونه اینه کارتی خود دادن کار اکای 5 داده 3500 توی دونه بخشیش اکای فخرین 2700 نمونه اکای تایس جون 1000
صد میمونم. آمد که علی جان پول دومگه شنم میدن دل شکل. رقمی 6 22 میدن دلش. رقمی 7 20 رقم 1 30 رقم 2 11 رقم 3 تو دوشا 4 20 5 تو در بعد موزه هم 3 در 4 بریم. خوش رقم 3 میگن شیر پلنگو برد بولی بود پیش روی همه همه که سخ شونه که جونی ما بریم گل بارا من از زمین عجب گلی نازنین دید که بازد ها بازمین باز دار اومد بر زمین او میگه می شیرین زنده باشه که جونا همه که سخ شونه زنده و سربلند باشین بریم او میگیم این هر کنی شیرین هر دوست اون باشه که گیره دستی دو سه میم اکر رقم 4 آشا زده گیره میگن شیرین آشا اکایی علی شیر پرنجون 500 و 400 شیرین اکایی مطلب شیر پرنجون انا 3500 بود اون 3000 تو اکای قربون 3300 روبل دیگه کن میرن دلش اکای فخین 2700 بود جمع 800 میکنین میشه 3500 3300 روبل دیگه اکای کارتو دبوزی اکای تایسن شیر پرنجون 100 روبل دیگه میرن دلشی رقمی 4 21 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 1 20 رقم 2 20 رقم 3 21 21 20 پرید 12 پرید ای پرید ای هم پرید ای اکم پرید اکای برادرو مرحمت وارم بدرون 300 روبلی تو اکادونو یا برا بدرون کوچیکم میشه برایش رقم 2 رقم 4 نشون ده رقم 5 میری شده نه 3 و 4 تویست اکای علی جون رقم 7 شد رو وردن میریم صاحبو رقم مرحمت غیرت میکنیم بدرون همه کسا میریم که اکای قربون همجا اکای قربون 6 5 2 1 صاحبوش اکای فاخری جون 3300 2700 دوش 3300 اون کارت دا بودی درومات اکای قربون 5 اکای قربون افرا پیش میکنیم 5 6 درومات اکای فاخری رقم درا درووردن ام اکمل رقم 1 6 5 اکای امین گفتن که بگی تمام اکای تایس نگه داخل میتیم اکای تایس نمیگی شکا اکای تایس نگه پاس میکنی دوارا شینا تشم تمام اکای امین جون رقم نگه اخیلی 300 پاس نگه جون میرین زدگی را خوش جون شرشر پلنگو 1800 رو بره همه دا بود بوری و همه دا پیشروی رفتیم دلشی گل برامد از زمین عجب گلی نازنین دید که وزد ها وزین باز درامد بر زمین زنده و شکرنا همه سخ شماده میری دلشی رقم 4 نشده رقم 5 تش میکنی شده نه انا اکمل رقمی اکل علی کیمو اکل علی جون 100 روبل دیگر شینا رقم 5 نشش اکل قربون اکل قربون 2700 اکل فخری 3100 اکل امین رقم کلو آوشدیم اکل امین آمده شینا زدگر اوشا شینا رقم 5 11 رقم 6 21 رقم 7 11 رقم 1 10 2 20 رقم 3
21. رقم 4 20. هم اکا اکادیون و 21 بو 21 بو وارش چی؟ 11 10 20 11 20 اکا وارن 9 100 روبلی soygu rakamı paftorbego paftorjon menesin pasbego pasjon menesin şerinar mele mako varaş çe parangon 100 روبلی varak rakami şaş rakami se aka amin yak aka ali rakami haf tamam ya aka amin yak aka ali rakami haf merin dalişi rakami 2 4 5 soy boş حالی که به اکا جون چند کس پرمشه با برو خاکا جونی ما اکا فخرین درا درو وارده اکا فخرین درا درو وار مریم چور اکا قربون و 5 درو وار انا که برین حضور میشاتون اکا قربون و 5 درو وار اکا تایسین چورا پاس میگی اکا جون یا پاس کن اکا مریم شیگو سوسینش تو بنویس خواهرجان ایرو چوکا دی رفت اگزایم تسکور نسکور دی تو بنویس گروسون نکنی مریم اکا چور اکا تایسین چورا نمیگیره چی مریم پاس بده چور تمام اکا جون اکا علی 2 خط اوکی 2 خط رقم 7 2 اوکی 7 2 7 2 اوکی رقم 6 نشون و رقم 7 رقم بکشین زدگی را اوشا 5 3 برنوخی 2 خط 7 برا اکا خوبون خط 3 بروخی اوکا اکا علی که جوش وای کنیم مریم پنج سه اوکی دا اکا علی مرود 5 3 اوکی که قربون شویست 5 3 اوکی شده مریم 5 3 اوکی شده انا اکای ازبک هم اکا علی جوش ته رقم داده مریم اکا علی 2 خطی مری 7 2 گفته سای رقم 6 7 مریم چورمون خولیمون 2 و 7 اوکی بوده اکای بطرخون چانسını اکای علی جون چانسını partişe نخده اکای علی چانسını partı şaka مریم رقم 1 اکای هزار آمدگی اکای علی نخده آمدگی اکای علی جون اکای امین رقم 1 او شدیم اکای علی رقم 7 اکای درجه بافتیم خیلی 100 داشت ولی 100 رو بودیم اکای جونی ما اکای میده اکای فخردین 3 و 100 داشت اکای جون منطقه اکای جون که باشید 2200 دیگه ما 3 و 100 میرسین 100 میمونه 2200 روبلی دیگه اکا اکای قربانوف 4500 ویگشه 1800 اومد اکا 2700 داشتی 4500 ویگشه پلنگو 4500 برین اگونسوی برین برین 4500 کی رفت یک خط کی میره و دستی میگه و برین اکا جون کفونو اوخیا رقم خوله اکا امین رقم 4 خوله شش یک اوکی میگه اسمی شش یک اوکی بده دستی تویست یک توقع کفون شش یک значит نگفتن
یک توقع باشد خیلی هفت میزد اگر رقم شد 4500 رقمی هفت 20 یک 21 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 5 21 رقمی 6 20 سه رقم ورقم 21 21 21 میریم اکادونو بو وارش شیرپالنگو اینجا 33 بدای آن اکادونو ما که باشیم وارا چانسی میشه 4500 تقسیم 3 بخشیم یک هزاری وارا یک نیم هزاری آدمای وارا درو باشه مرحمت سپاس اکا علیک 7 درو آده میریم اکا 7 درو آمد مرحمت رقمی 3 و 6 درو آمده میتونه و 4 محکمه کی میدونه 3 و 6 دوباره یک نیم هزار اکا جنوی ما میریم 3 و 6 کی میدونه 3 و 6 3 و 6 میریم اکا قربان 6 درو آورده یگان کاتوچا مرحمت 3 ابو درو مخی میریم اکادونو 3 را هیچ کنه گیر اکادونوی ما میکفون کارت را میکشیم میریم رقمی 3 خولی مخل 4 خولی بود شیرپالنگو اما اکی رقم 1 نشون داد در رقم 2 میریم اکا برین اوکی رقم 3 را 3 را هیچ کنه 3 را یک نیم هزاری شیرون اکی قربانو 6 درو آورد برین یک اونسمی شیرپالنگو برین یک اونسمی برین شیروی نه گل برا من از زمین عجب گلیم آزنین دید که دید که وزرها وزبین باز درآمد بر زمین زنده و سربلند باشه میری دلش ها سرش کنه شه نه اکا اکنیم جو برای اکنیم هزاره نمیدونه اکنیم سیده میریم اکا جونوی ما رقم سه برای اکنیم هزاره خولی های اما اکا جونوی ما که باشین یک نشون داد ایده میریم دو ایده میکشم اکا حکیمو بگیری سه بتون تا اکا حکیمو جون بکشین چور خیش اکا محکم بوده اول چور محکمه به بدروی و بگیرش بشن شیپانه او چند بودم میدونه سه بودم میدونه اکا حکیمو چایش کن شیدن بکشین کارتایی پارتموش خمیسه را خب بگه کارتایی نه بگه کارتا دا پایین پارتون گیرید کن سه میرین دالش یک دو سه اکا حکیمو برا ختم کنده کنش میشیدن حالا حکیم میره شیرپالنگو وارا کنه بده رقم یک رقم دو رقم 5 اکای علی شیرپالن رقم 7 دروان اکای قربون رقم 6 دروان اکای اکیم رقم 5 دروان میرین دالشی اکای علی که رقم 7 اکara پلش اومده یک نیم هزارش درجه 200 دور خودش اکای قربونو
акаи қурбонов 1800 дошти 300 рубли дигар дон ака. Рақами па ака рақами та биред агонсини шерпаланго мекапонем 4500 ми ҷамъи 3000 мере шерпаланго 7500 лигриш мерем рақами 4 холия мерем акаҷоно мерем далши 35 мерем 35 дисми окей акаи қурбонов 35 дисми окей акаи қурбонов мерем ако ҷавоб метавонед акаи қурбонов 35 дисми окей акаи қурбонов 35 дисми окей акаи акимуҷон 35 дисми окей шуд як дисми окей шуд як дисми окей шуд хай тамом агани акаи али қатъиш канад рақами 7 тамоз мешавад акаи акимуҷон рақами 7 қатъиш канад мера акаи алик 7 як рубли окей шуда окей шуда 7 як рубли окей шуда хай тамом агани акаҷонои ман гила дао тар кардем кафон сар кардем гил да булои реза каса барои 1500 мо қалта хали 7500 аз сар гӯшиш биреза як кафон кунем мекафонам ай рақами 2 тамом гап заками як кафон кунем мекафонам шерона як кафон мекунем қалта мекафонам соҳибои рақамҳои кафон мекунем шерона кафон мерем акаҷоно мерем кафон ако соҳибои рақамҳои кафон кунем акаҷонои ман акаи алиҷон тамом бомбаи партоем рафтем рақами 2 21 рақами 3 21 рақами 5 20 6 11 7 12 боварам мешавад чӣ як боварам шуд 20 ду рақам вара кард шерпаланго аз таъли картҳо вара мешавад 3000 чун чандӣ кард шерина 7500 буд 7500 тақсими 7500 тақсими 2 3700 мешавад чун намешавад бачаҳо надорад тақсим мекунем гап нест 3700 одамое ки чӣ папаране буд чӣ маслиҳате буд вай мурд одамое ки чӣ маслиҳате буд ва ё мурд шерпаланго бози нав гусар шуд мерем ку ки буда да 3700 акаи али гуфта 7 та бигӣ акаи али гуфта 7 та бигӣ тамом гирифт мешавад акаи алик бо кия шерпаланго бигирем паб маб бидурем шерпаланго анаку барака рақами 2 рақами 3 акаи али рақами 7 рақам 1 паси акаи қурбон рақамот пас акаҷон мерем ҷавоб метавонем акаҷонома 165 165 ҷавоб метавонем 165 ако пас кунем дувоздаҳ бубарем шерина мерем акаҷоно медонем шерина набошад картара мекашем акаи қурбонов 5 дур овард эҳе чӣ гап мешавад акаи қурбонов рақами 5 дур овард акаи қурбонов рақами 5 дур акаи қурбонов 3000
700 باشه 3400 پرتو 300 داری. زچک رقم 164 164 بریم 164 خولیم و 164 خولی بود. زچ 16 خولیم بریم اکا همین ندو. بریم اکا جانو بریم دالشی. همه دا بودی و همه دا پیش روی رفتیم. همه اکساق شمال شیرپارانگو. رقم کو رقم دو نشان داد ایسه میریم. رقم ایسه میریم 5 چند اومد 5 اومد 57 دور اومد. رقم 57 دور اومدن شیرینار رقم 57 دور اومد خوبی ما میریم دالشی زنده باشه شیرپارانگو زنده کتون به یک شما میگم که شانس وای ندور اومد رقم یک اکا همین زنگی پاس شد میریم اکا همین خیلی پرز قدمای بریم میریم حالا افتاگه اکا فاخرین دو اوکی تا یک شی نه یه رقمی سی اکا دو نشان داد ایسه میریم اکا قربان پولش بیا کارتا میکشم اکا قربانو جون پولم اکا بیا اکا قربانو پاتوشه نختاج داد اکا جون پارتو کارتا کشن شی نه اکا قربانو جون مجموع اکا جون کارتا میکشه پول بیا اکا بریم بیا من پیش نبود گمو شیرنا بریم اکا مجموع 7500 جمعی 3700 جمعی 1800 بریم 13000 او 7500 جمعی 3700 جمعی 1800 بریم 13000 او اول اکا علی جون شیر پلنگ جون وارای کلان جون پیش نرو خاکا جون بریم اکا قربون پارت شیر پلنگ ما کارتا میکشم اکا قربون جون بودیم اکا جون اول با پارت ما مسئله میکشه نه اکا قربون جون میجیم بریم شیری نار میریم شیری نار اکا قربون شیر پلنگ جون که جوشی اکا جون پیلم اکا با کارتا کشیم آی ها و 13000 کس مزا شابا 13000 بریم اکا می پارتویم زدگیرم اکا پارتو کس مزا 13000 شو الو ne tinci ne gazını ihtiyar yok hocam var ne dedim o ihtiyar tüm parti ay ya şey ya kay onu ganda kan parti ol akay şöyle biraz
акаи ҳикматло пул акаи Қурбонов пул кам павшена 1000 рубл пашти кам павшена ако буҷун акаҷон ҷавоб те 1000 рубл кам ака ҳикматло акаи Қурбонбуа хид 3400 пафти 2500 пафти акаҷон 900 рубл гана аст акаи Қурбонов ака ҳамиҷаи шерпан бозӣ ман шерпан бизан даясам ҳафт бозӣ да ҳаст 75 дома тамом охӣ мере акаи Қурбон 900 гана пафешена мере шерпанаго ҳамада бурд бори ва ҳамада тамом кашидан гана пафти акаҷони ман зарагира оша 13000 о акаҷони ман гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки ваҷадҳо аз мин боз даромад бар замин ҳамо мерем ҳама қисат чон акаҷони ман акаи Қурбонов буро шерпанаҷон буро аз бигриш 13000 аст тамом буро аймо хатхати охишарои ман ана ака акаҷоно ду нишонду ай се мерем 3 5 7 2 3 5 7 2 3 5 7 2 1 2 3 4 5 6 7 8 9 мерем тамом Қурбон хатам аст буро кашена тура мерем ана ака акаҷони ман бурга 7500 ҷамъи 3700 ҷамъи 1800 ҷамъ 13000 о рақами ҳафт ака 3600 пафти 100 рубл мемонад акаи Қурбон 900 пафта мерем ака рақами 5 хат ҳич кадам ягон суми о акаи Ромаҷон хушон акаҷони ман соди хуб акаҷон саломатиёт соз тинҷа маназ ака кору боро хуб акаҷони ман рақами 7 хат ҳич рақами 5 хат ҳич кадам яшедна ягон суми 5 се окей ду суми мега акаи Қурбонов 5 се ду суми окей яшедна ҷавоб тем бахилия вара 2 соат гузашт 5 се акаи Қурбонов ҷавоб те окей ака эфира пеште акаи ҳаким окей буда боя одам мега хатам барем та ака 13000 ай рақами 7 хати барем та акаи Алик рақами 7 хати буро страховка бу хил минуси бад рафаги акаи Алик ду суми мери тамом бе акаи Қурбонов бурдесам та зинда бош акаи Ромаҷон акаи Алик рақами 5 хати яна ду суми мери акаҷон 7 се фаҳмиду рафтагӣ бо хати ду суми окей шега бале охи ҳама хати окей Алик мурод наравад чӣ мебарам та ана рақами 7 ду суми окей ай 7 акаи Фахриддин 2 окей акаи Фахриддин илтимос тест ҷавобте 7 отказ кард рақами 7 гуфт ман намерам акаи Фахриддин 2 окей боша ман кафонум акаи Фахриддин хил ҷавоб чесена ҳоли бох ҷавоб те оха ака 2 окей рафтем 7 рафтагӣ неста зарагира 13000 шава рақами 3 рафтагӣ ай 21 5 20 пари 7 10 пари 2 20 пари рақами се акаи ҳакимов 13000 оша ака бунаш хати ки рафтагӣ мерем далши 3 рафтагӣ ай 2 3 рафтагӣ 2 7 рафтагӣ дисми правильно 3 правильно 6000 даво ака метем 7000 дахтир мемона ака 2 5 7 тамом 7000 дахтир мемона ака ҳакимов дисми до ака метем мерем оша акара мегем 3 зад мерем ай рақами 4 бозира давом акаи Ромаҷон ҳамҷаи шода саломатиё зиндагиё хуб акаи Ромаҷон шон акаҷони ман ҳамада бурд бори ясвада гуфтага хидиш бига метавонам хел тида бозӣ чиқа метака шуди ё мерем далш ана ака рақами 3 рақами 4 мерем далш
اكو خارجم با خیلی با که در خودم بته هر چیزایی که خودم بودم میدونم میرن دارش زنده باشه شی فرنگو برد فوری اوشا انا کیاتو دانویس بکنیم شهردار میرن دارشی انا اکای تایسن رقمی 4 رقم مگه اختاکا 700 اوناکا میرن دارشی اکای فخرین رقمی 2 رقمی 3 اکا اختای اکای فخرین 2200 دوشی 4200 میشه 4000 اود میمونه میرین دالشی اکای قربان رقم 5 رقم 6 اختای اکای قربان 5 6 اختای میمونن 100 روبل دیگر اکا 1100 گودوش 10900 مینوس میرین اکای الیک رقم 7 اکای علی جون رقم 7 100 دوشی 2000 اود میمونه اکا میرین دالشی پوکیمون یک دست هجو تمام آمد رو علمه انا اکای شلو ناک بوشین دودمو ده همه صد 2000 داکه علی 2000 دودم داکه فخرین 2000 دودم داکه قربانو 2000 دودیم پراوینا انا که 13000 مینوس 6000 7000 که باشه میرین دالشی اکه حکیمو دست ما 7000 دور اکا جون اکه حکیمو 7000 دور اکا میرین دالشی بنایز پاکم میسه رقمو خونشا بوز میکنی اکه رو ماجون همجه شینا رقمی 4 اکه تایسن 11 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 20 1 30 2 20 رقمی 3 33 اوشا رقمی 3 اکایی مگین اکای نظر جون اوخمون دوازده بنیست شبانه هول میپارت مکای نظر تمو اول ایفیت اساس که جون پگردم میرین رقمی 3 اوشا با رقمی 4 میرین همه دا بود وی و همه دا پیشنهایی او میگه میرین دل برآمد از زمین عجب گلی نازنین دید که عادتها بازبین باز درآمد بر زمین زنده باشه شیرینه میرین درش که بالش میشه این از sol شد کو اکه نظر او بگو شیرینه سزا اچون میرین اکه نظر کمه فهمیده باشه او بگو همین او بگو شیرینه اکه تایت شیرپران 700 و شکجون منتا 500 روبل دیگر اکه فخری شیرپران 3000 4000 و 4400 روبل کارتا دادن اکه قربان 700 روبل دیگر اکه علی جون شیرپران اختایمونه تمام سوچ که نظر کوی فیلم انا رقم می‌ها منتا 1900 روبل تمام بیس خودش رقم می‌کنه سوچ نکاکا رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 23 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 6 اوشای رقمی رفتیم او اکای قربان کنم میگه میشه فلانو دالشی بولش میشی زنده و سربلند خانواده بشین همه که شما دید این مرد میشه مرد دوست اون باشه که گیره دست دوست یک عروس پاسود گیره دیگری بردوست زنده و سربلند خانواده بشین هر کی ما رو یاد کرد از اون رفتار بود تا توانیم دوستوار گم کنیم همه که میرین شیرینه دلش ای او میگیم نظر او تنگ اکای تایس شیرپران 300 روبل اکای فخرین 4200 روبل دیگر اکای قربان و شیرپران منتا 1100 روبل دیگر کجون اکای علی جون 1800 روبل دیگر که میرین دلش رقمی 7 3 دام اوشا رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 23 رقمی خیلی دافشگون رقمی 6 10 اوشا رقمی 7 این نره میری دارش رقمی 1
اکه قربان اکه علی گیره اونا شما مکانه تیا بونه زیدا رقمی 7 رفتیم رقمی 1 همدا بود بوری و همدا سه شروی او میگه مریم گل بالومات از زمین عجب گلی نازنین دید که از آب از زمین باز اومد بر زمین رقمی 7 تا شامی میره رقمی 8 زنده و سربلند خانواده باشین همدا بود بوری و همدا پیش روی او میگه مریم دلشه نکن سلام علیکم حاول هفت مرد سر سوخت حافظ بده سوخت اکه تایسن شرپران اونا دا 100 روبل دیگر اکه فخدین 4000 روبل دیگر اکه قربان اون 100 روبل دیگر اکه اکبرجان 2300 روبل دیگر اکه علی توید اکه علی جان 2300 روبل دیگر 1800 داشتی برین دالش هم کسا شما کو لایک هم از شرپران کو لایک باشه تا 31 رقمی 2 10 رقمی 3 10 اکه حکیم همین جاست رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 20 رقمی اکه او شامگه دارش رقمی اکه تایسنا ای او شکو می دارش گلت رزا کس همه نوز کنن خوش میدونش برزا یک زد می ما رقمی 2 شیرینم زنده و سربلند باشین همه کسا شما کدوم همه کسا شما دی گلی افتمان کنم تا میگه من دارش زنده باشه کدوم ما همه کدوم که باشین یک زد رفت من رقمی 2 اکه تایسن شرپران 100 روبل دیگر اکه فخدین 3800 روبل دیگر اکه قربان و شرپران 700 روبل دیگر اکه اکبرجان شرپران 2200 روبل دیگر برین دالش اکه رو میمو دومده سلام دوبرم بود رفت جوشه و شکر رو میمو میریم اکه جانوی ما هم دا برد بوری و هم مده پیش روی او میگه میریم اکو لایک ها باشتا بلو بوچ میزنیم نرفتیم رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 22 اکو محمد وارا 300 روبلی رفتیم میریم اکا جانو وارا میدونیم وارا 300 روبلی میریم اکو 7 رقم 1 وارا کرد 7 نشون رقمی 2 میریم او رقم 1 تویست اکا فخری جان 2 3 دروازه که دیدیم اکا فخری جان میریم اکا قربان رقم 5 رقم 6 دروازه 4 اکا تایسن جان 4 میدونم اکا تایسن هم دروازه 4 خوزونده تو اکا تایسن 4 میدونم اکا جان 2 3 6 5 روماز 2 3 6 5 روماز اکا تایسن رقم 4 مونده اکا تایسن شرپران رقم 4 میدونم اکا جان 7 نشون میگیرم رقم 1 نباشه اکو 7 رقم 4 ای بریم میدونم هم اکو رقم 4 4 داوره شده رقم 4 داوره میرم اکو رقم 4 داوره زنده باشه شرپرانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروس با خود گیره دیگری در دوست میریم اکادمی ما همه اکه ایخی که باشه شیرینار 4 خولی مونکو شیرینار اکه تایسن 4 درو وارده میریم اکه تایسن 4 درو وارده مثلا گیره او شمگیم 1800 درو میریم اکو فخریدین اکو فخریدین 3200 درو ماشینار اکه قربانوس اکه 100 روبل دیگر اون اکه تایسن 200 روبل دیگر اون میریم دالش زدگیر اوشا 1800 رفت رقم 1 1 10 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6
20 رقمی 7 20 رقمی 2 اوش چاکا من داشته رقمی 3 اکای فخرین او میگن شیره نه بو میگن رقمی 2 نمیدونه نه ده زد کو من دالشی گلت رزا کس همون نوز کنه خوش میگه شون برزا ده زد میره و خیر رقمی 3 شیره نه اکو رقم گیرو میرسه رقمو خودشون بزرگ نکنه شیره نه یکو دامو این 7 ده بینش جاکتاگی او پاو بنسیم آدامو رقم گیری او پاو بنسیم ده زد میره و خیر رقمی 3 ده رقمی 3 رفتیم زندان سربلند موشه شیره نه حالا اکه تایسیم او اکه فخرین 3200 میشه 54,800 میلیون اکه قربون و شیر پلنجون ختم اون اکه مکی موشی خیلی پسکا او اکه علی جون 2100 بیگه شیره حالا اکه میره شیره نه رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 11 هم اکی یکی زد 20 20 11 12 11 11 11 وراش کو ورا 300 روبلی بین سویبو رقمو ورا میدونه شیب اکه قربون جون خیلی مینو 300 اکه جون ما میریم اکه قربون اکه مینو 300 ما که تو مینو 300 اول کما میریم 100 دو شکل خود تبردم رقمی 3 و رقمی 4 ورا کا میریم ورا درو 300 روبلی میریم اکوی ورا درو 300 کی میدونه شیرنا میریم سویبو رقمو اکه فخردین اکو فخردین میریم شخص میفرده چی اکه علی هفت میریم یک شش پنج رفتیم خوری اون داوری دو میریم آدمای بریم باشم مرحمت شیر پلنگو ورا دروها اکوهای ورا درو یک شش پنج خولیمون یه بچه رقمو پرسون هم خولی شدن چی میریم اکوی رقمگیر بریم ای مردم هشت خودمی یک شش پنج خوله یک شش پنج یک شش پنج یک شش پنج ژیراف کره بالا کره بالا چیکار که علی جون همیشه نگفتم اکه علی جون تا یک کمی بیتا 6-5 خولیمون 6-5 میدوریم شیر پلنگو میدوریم اکو بین مردم 6-5 دواره 300 رو خولیه اکه مشکل بود بختا هر شنگی اکه اون نیست جدا اکو 6-5 دواره 300 خولیه بریم اکو 6-5 خولیمون شیر پلنگو دواره 300 رو اکه تایس 6-5 اکتا بگی تمام اکه تایس 6-5 اکتا دو نشون دو رقم سه میریم این رو مستفید سه نشون دو رقم چهار میریم تمام اکه تایس 6 پنجمه چهار دو او اکه علی نیک پیشنه چی بود اکا نیک پیشنه چهار دو همون اکا اکه فخرین رقم دو 1800 به 1500 روبل گلونا اکه علی شیر پلنگ دو رقم درو وردی 1500 روبل گلونا اکه تایس 600 میپرتویا میکفونیم زدگی او شوا هزار برای 300 روبل که فخریدین پول اکتا بله چون 1500 که فخریدین جون
وارد سرمی خیلی چور از دور 800 چور از دور 500 موندن میرین دلش اما اکا هم تایس اینجا پارتا بکن فخدو نیه که فخدو اینجا نی اکای تایسن پارتا از او یا اکا کی موده بات سانه زده کلیمه پارتا اما اکا میرین دلش اکا ایرا جاله که سلام بیاکو اومد اکای تایس اینجا مفکوم هزار پارتا دریز ببند رو چو اکا ایرا جون چو هم بدونم کم کم خبر ما میگیتی نبودین چی اکای سیرو جون شیپران چور اکای تایس شیپران چورسا یا اکای تایس همینی که پیشنه چی بیده که اکای تایس اینجا پول پارتو بانم یا نم معلوم مونده معلومه که در کانال من بیسو پارتیدم کانال الحمدلله که جون الحمدلله شنو اختم لکه شنو اختم لکه اینا پلاکه که مشرف ندارش بره خوش شود اما که میرین شیپالانگو رقمی چور 20 5 22 6 10 7 12 1 21 2 10 رقمی 3 10 اکای تایسن اشا اکا میرین دارشن اکا رقمو 1 6 5 در بودی پلاستر خولی 1 6 5 1 6 5 گفتی 6 5 شوید یک چو اکای تایسن 6 5 خولی 6 5 اکو رقمی بین ای مایدون بوشو 6 5 در بودی پلاستر خولی میرین 5 اوشا تایس اکا 5 اکا چوزن 6 چو خولی اکا شگری که اکای را جون الحمدلله کلا بیم اکا 7 خولی اکا جون 5 گی تمام نه 5 گی تکه نظر جون رقمی انا 6 چور خولی اکا دونشون اکا نظر جون چورا گیر کن 6 تا اکا نظر میتیم اکا نظر 6 همتون تکه جون اکا نظر 6 همتون تا اکا ایراج دکتا میکن چورا اکا دید میرین دلشی اکا نظر افیرا پیش که 6 همتون تکه جون مبو اکای تایس شیپالان 2000 آد میمونه 400 داشتی رقم یک رقم 5 اختای اکای فخردین 4500 داشتی 4300 روبل گاز مرتجه ما تمام اکای قربون و اکاجون وقت شما در اکاون سالخواه اکای نظر رو رقم 6 رقم تمیک 300 پافتگی 200 اون اکاجون ما اکای اکبر رقمی 7 شیپالان 1400 اکای علی جون اکای ایراج رقمی 4 رقم تمیکیم اکای ایراجون رقم تکنیم شیپالان بوزا بریم میریم زدگیر او شاد نزدگیر این بو شاد یک دیگه بوزنه ای برو شاد میریم دلش اکای ایراج جوش نکن جون میریم شیرینه این اکای ایراج پروژ اومد اکا اومد که 200 نیمون اکا میریم دلش رقمی 6 اکای نظر 20 رقمی 7 10 1 21 2 21 اومد اکای ایراج جون 3 30 4 10 5 12 ای بچه بو میگن که همین 30 پیتو خواهید 13 تو 13 رقمی 13 رقمی چومن بچه تو 30 برد باری بود پش روی ای او میگن گلی تریزا کس هرمون نوز کنه خوش میجاشون بریزا 13 میره من رقمی چور ای او میگم هی گل برامد از زمین ای عجب گلی نو زمین
دید که وضعیت ها از بین باز در آمد بر زمین. اما کی میگه یعنی اون بزنه کی سر آشان بگیم اون میگه من دالچی اکالی زینده و شکر هر اکای تایسنجان مورا 1800 روبل دیگه اکای فخردین شیرپلنگ مورا انا اکای فخردین 4700 کمتر دادن اکای نظر 100 روبل دیگر اکای الیک 1300 روبل دیگر اکای ایرج 100 روبل دیگر بره دالش رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 31 میون 22 شکستنه 40 رقمی 2 11 3 11 رقم 1 او شاکه و کتایسه رقم 2 میریم اونا شما همین هفته بگیم هیچ همین بعد هیچ شیفی حالون سر نداریم یا روز سر داریم 2 روز سر نداریم مثلا مگره دیگر بگیم 10 روز بیشتر داریم میریم دالشی رقم 1 بریم رقم 2 مایده زدگیر او شما زدگیر یا boş شما زنده و سربلند خانواباد باشین همه در پول بوری و همه در پیش روی او میگه میریم گل تریزا ریزا کس همه نوز کنه خوش میگه خوشون بریزا نه اکر او فخردین ما به خواهد نبودون کپ فخرگیری با همی 3 روز کیفی نبودون وای مطمئن وای اونجا که بودوخی وای خواهی پاک هدون سیمش کنن نبودون یعنی سهر ما در خودش کدن بویون boş ve akay taysin 1800 و 2200 رو دیگر akay فخرین 4500 دیگر akay نظر او akay الکترون 1200 akay ایرک او رقمی 2 20 همه odam da yaxo muxtaş akı muxtamış da bax 20 4 21 5 20 6 11 رقمی 7 21 رقم 1 با 22 akay taysin xitaba dast bir şeyler متعرض واقعی باید تیز گرد بلو روشان کردی یکم تباشه که یک تیز زمان بگیری یک زمین من رقم 2 پفتو اکا پفتو باشه یک تبکنیم اکا نظر پفتو را کجون یک زمین من رقم 2 کجون ما زنده و سربالان باشین همه دا بود بوری و همه دا خوشتوی زنده و باشین شکارنگو دوست اون باشه یه دست در سرکیم بدن بگی همه که میرین دارش اکا نظر پس کرد اکا نظر جون اکا جون شون اکا 1000 آمد کنید بزرگتر شیدن که دفتان تای اکا 6 خوله اکای تایسین 2600 اکای فخردین 4100 اکای نظر شون اکا جونیم اکای اکبر خلیق 1100 اکای ایران 350 رقم میشه اکی بودن شیرپلنگو و کجانو رقم میشه رقم 6 اکا رقم اکا علی بیتم مارا بوده تمام اکا علی در رقم خطی 1000 میمونه به اکا 7 6 اکا تمام رقم 2 20 رقم 3 12 اکا رفت اومد اکا رفت رقم 4 11 رقم 5 در بولم سوختگاش بگو 6 21 7 21 1 20 21 پاری اکاجونو برام بدون شیرپلنگو 300 روبلی برین شیری نه وارادرو انا یک کارت قرض وارادرو مرحمت برام بدون 300 روبلی رفتین سویبو رقم کوچیک‌تر میشه وارش رقمی 7 رقمی 6 انا که 6 نشون در رقمی 7 میرین دوباره پاس کن رقمی 4 کو سویبو رقمو که 3 1 5 بدرویم
دو سه یک پنج دو سه در اومد حرکت ترس یک در آورد حرکت فخرین دو سه در آورد حرکت ترس یک شد در آورد پنج خالی مونده پنج چهار خالی موند یگان کس بره و ندرون نیست شل پلنگو پنج چهار خاله شیرینه رقم پنج رقم چهار خطر به رقم دیگه بودن خطر فخرین حرکت یا رقم دیگه بدونید خطر رقم فخرین پنج چهار سه دو رقم و آدمو بین میدون بریم پنج چهار بخوشه پنج چهار خیلی خوب بریم هی هی هیلالا او او هیلالا ترافی هیلالا ترافی اولالا تو خود گفته بودی دو سر میدارم برای با تو بودن دو چهار پنج خیلی خوب هفت یک دو سه چهار Eta plocha یک دو سه چهار پنج شش حالا که میریم اکای فخردین مورا میمونشه 3700 اکای تایسن 2300 خواهی میریم اکای زدگی رو شو 1200 گنیا کنه کمی هفت 20 یک 20 دو 12 سه 22 شش 10 از تعلیق کارتو رقمی سر اوشانی رقمی چون که فخری اوشان از دو میریم ریسک کردم 600 ایشان اوه اکای قربون نه دوباره خالی به یک هوای نمی که رقم بودیم 4 گلی تمام های اکای کلوبی بوستانی میرسیم خالی به شما رقم بکنم که چی بانی تمام 4 گلی باشه 4 گل که 3 زن میریم رقم 4 شده نه ها کرافتی رقم نه 4 گل رقم اینا 4 گلی اینا 4 گلی نه کمی داشت اوه اکای تایجون کارتا پول کش نشته وقت جون ما دیل نشکر اکای تایجون 2100 شینا اکای فخرین 3700 4900 4500 شینا انا اکای اکبر شی پلان ختممونا 800 اکای علی اکای 100 بره دالش اکای راج میبره 21 اکای 5 11 اکای 6 22 رقم 7 21 رقم 20 2 10 رقم 3 21 رقم 6 اکا علی کوشا میریم رقم بو میگن 6 نمیده اینا اینا نه تموم شکن شده نه این نه تموم شده نه زنده و شکجانی ما هر کی ما رو یاد کرد ما هم اخر دونه کرو یاد کنیم میریم درلشی بولش میرشی زنده باشه شد پرانگو دوست آن باشه یا دستی دوست یا عروض محصول یا دیگر بردوست میریم درلشی حالا که میریم رقمی 7 حکای تایسین یک گلی ها دو تای بلخ کشمو اینا دو تای بولوش گل میره که یا حکای تایسین سپینه کردیم تاگان میشه میریم درلشی حکای تایسین اینا میشه حکای تایسین 2100 نه 1900 روبل حکای فخریدینش 4500 روبل حکای اکبر شیپان 800 1200 حکای علی 1200 دیگر حکای ایرج آوی دیگر میریم درلشی رقمی 7 21 خود تاگانگی چی میبره خاکی کنه 21 رقمی 2 31 رقمی 3 30 میشه که 4 21 5 10 6 12 رقمی 2 شما رقمی 3 میریم اکه ایرج 7 رقم ایرج 12 میریم اکه رقمی 3 برد برو پیش نیو تو اکه کلو بودن خولی شد میریم درش خولی شما که 7 تمام بود اکه
لازم خوری نیست که بشه و خودی دل زد رفتیم رفتم سه شوینا دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست او مگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزنها از مین باز برآمد بر زمین ای زندگی زندگی بریم دلش هی اکا اکنجا او اکا میخولی نست حوله نکن بشه اکا حکمون شما اکا جون بو که دوارا خوله اکای تایسن شیر پلنگ هزار هفت صد اکای فخردین چور پانصد بود چور نه صد اکای اکبر شیر پلنگ هزار اکای علیک هزار او اکای ایرج اکی تا اومد اکای ایرج 400 پافتی 300 رو گل اومد میرین دلش رقمی 3 10 رقمی 4 23 5 11 6 20 رقمی 7 20 رقمی 1 30 میون شکست رقمی 2 20 اکای تایسن زچه میون شکنی اکای تایسن زچه میون شکنی دو یک زر دمینی میون رقمی 4 شکست نمی او مگه شید پرانگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزرها وحبین باز برآمد بر زمین یک او شای رقمی دمینی ای او مگه شیرین خوش آخر گل تریزه یک تریزه ریزه یک کسی ایمون نوز کنه یک خوش میگه هاشون بریزه تنها میریم در رقمی 2 او شاول اکا که میگم دینه باشه که اکای تایسن 1700 و 2100 رو دیگر اونا اکای فخرین 4700 دیگر اکای اکبر شیپان 800 اکای علی 800 دیگر اکای ایرج 200 دیگر من دالش گرگالی دو دروم بزرگتر بروم رقمی 6 20 500 رو بوده دروم رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 22 7 11 یک 20 22 برای دروم همه سیصدی برای اکا کمی دروم دو 500 رو موزیکا برو مرا برای اکا رقمی 5 رقمی 6 5 شما رقمی 6 رفتیم تا اکا کل خولی میشه داخل میتونم بله سویبو رقمی برای درو مرحمت میدونیم برای پر میکنه شیر وینر بدون اکا کمی فهم بدون خدمون پرشوا اکا فخردین دو سه اکا فخردین دو سه بله رقم 1 4 7 سویبوش اکای تایسن هفت اکا نیست که اکای تایسن جون هفت اکا علی هفت نگیری بتین در اکای تایسن رقم 1 5 اکتا که جون هولی نه چرا در اکا اکیم بتین اکا اکیم چور از کویک معلوم شد اکای تایسن رقم 1 بدای اکای تایسن رقم 1 اگیر سر اکا اکیم جو سوی باش رقمی هفت نگیره در اکای اکیم بتین باش اکای علی همیشه اکا جون رقمی هفت اکا علی که اگر نگیره خیلی میتونه در اکا اکیم تمام از خونه گیرم کو اکا علی پاس کنی چی کنی میریم دلشان اکا رقمی چندی شونده 5 شونده 6 میریم خب نه شون 7 جوان دو سکو اکا اکیم میگیریم 7 چون اگر اکا اکایی راجو مگم کارتو پول که مردم پول دادی سن درمالی سن اون که پول تیجو مخموشون پولشون اوخی میریم دلش تو خفیق سنه فکر مردم هم بکو این می اودان دامنه در رقم درواله گرد در رقم ما خوری بشه دامن چی بگیش بگی نمیشه که در رقم درواله یا سوال اکای داخل میریم دلش شخصا که اونجا شخصا رو بکن
بریم 700 اوکی بیاد اکر اکنون 600 7 4 اکر اکر میره شده در زینده سر بالا باشه زندیشون از شش بریم دو پا اکر فخری اکر فخری که باشی 4700 4100 رو دیگر رقم 4 اکری 4 و 7 اکر اکنون 600 اکر تایسین شیپ حالا یک اکتر 1800 من دلشی 600 اکر پارتویا میکفونیم اکر ایرج خالی باید که یک گپ میکنم دهنم میخویده بخدو ندارم اومده و خاک دواره که خب کبی شوخ شدم اون بوزی بچه برم اکر اومد اکر اکنون میکفونیم زدگیر اوشی جونشان 1800 رفتن اکر 6 گلا داو تا کردن کفون سای کردن رقم 6 بسیار کس مزه شواله رقم 7 20 رقم 1 اکر تایسن 10 رقم 3 رقم 2 تویست 11 رقم 3 20 رقم 4 bu هم 23 بود رقم 5 11 4 شاکا این نمیدونی که حتما میدم او شاکا چورا میگیم چور خط کی رفت اگه شی فلانگو چور خط کی رفت اگه میرسیم 7 یک رفت اگه میدونم حقا افشار چور خط کی رفت چور زمین من رقم 5 بخوام که اوش چور میریم بله نمیدونی که میدونم میبرن شاکا هیچ شما تا تو 1800 رقم میریم دالشی زنده باشه شی فلانگو تا که گامیز میریم رقم 5 اکر علی همینجا اکر علی کسر ایسا قدر گامیز اکر کنجون گامیز 1800 اکر اکر تایسن 1800 1600 اکر فخردین 3900 400 اکر دوشتی اکر اکبرش اکر علی 600 رو دیگر اکر ایرج 100 رو دیگر او مالکه بچه ایوان ای مالکه بچه ها که بودم اکر فخردین مطمئنی که دارم چی رقم 5 رقم 5 11 6 10 رقم 7 ای بچه نگو شهر چکم 22 1 32 رقم 2 10 انا اکر فخردین اکر شدم 21 چورگون تمیه انتظار 20 رقم 1 گوشه رقم 2 میری مالکه با خود اکر فخردینه و نیکی دیگه یا نیکی دیگه خطرنهای درما پیش دوی دیگه مالکه یاد یا اگزار میریم رقم 2 اوشا اکر تایس نمگیم او میگه شیطانه و گل بارمان از زمین هی عجب گلی نوزنین دید که بازم ای علی نزن اکر تایس نزن و 32 دید که بازم تو بازمین بود درمت باز زمین زنده و شیرنه کلت گلیت ریزن میری درشی همین دو تایم اکر فخردین جون خوگره در اومدن بگو خی دیویژن کلان میگه اکر فخردین جون دیویژن کلان میگه توبره انسان اکر تایز 1600 2000 او دیگر اکر فخردین 3700 رو دیگر اکر علی 400 رو دیگر اکر ایرج او دیگر میره درش رقم 2 10 رقم 3 20 4 10 5 22 اکر حکیم و هم مالکه که دیویژنی که رقم 6 21 میره رقم 7 11 رقم 1 22 جون شگردین 22 کو اکاجونوی برادرو مرحمت برام میدونین 300 روبلی صاحبای رقمو برام میدونین 300 روبلی رفتیم
انا که جنوی ما که باشه رفتیم وارش رفت انا 5 رقمی 1 5 شد و 6 میریم اکه الیگ 7 درو واردای اکه ایرا 4 درو واردای 7 درو ماد اکه احمد شمادی اکه حکیم رقم 6 میریم 2 3 4 سه boş 4 خولیای اکه حکیم 6 4 بتون داکا اکه حکیم 6 4 ایرا 4 درو واردای 2 3 davara durmadan میریم اکه ایرا 4 درو واردای اکه ملیکه 2 4 2 3 درو واردای اکه احمد شون اکه سازی خوبه اکه جون سلامتی و سوز اینجا ona اکه احمد جون اکه خولیسه که صبر میکنه میشه اکه جون اکه پای اکه 6 رفته 1800 اکه ایرا می پارتن شه پارن خیلی اوی 300 رو بود ما میخوام که جان نزدکه اکه تایسه 8 تمام 8 اکه احمد دایی دیگه احمد اکه مو دیگه احمد دایی وقتی احمد شکل دیگه نشیدم تا بریم دالشی میبینیم اکه ایراجو هم روی کرده شده اما دیگه شمه کارتمان کشم زنگیر اوشی جمع شما 1800 بود یک گلی تریزا ریزا بریم دالشی کس سرمون نوز کنه خوش میده هوش ریزا یک کیر کنه سماتش ریزا زنده باشه برین اگه موسمی خطا اکه ایراجی من برین انا اکه ایراجو اومده 500 پافتای رقمی 7 اکه الیگ جون 100 روبل دیگه رقم میتونه رقم خور بشن اکه حکیم رقم 6 1500 اکه جون اکه حکیم و شیرپان 1500 اکه دالشی اکه ایراد شیرپان خطا 100 روبل دیگه دونه اکه فخردین شیرپان 3100 روبل دیگه دونه اکه میریم بکفونیم شیرپالانگه و زدگیر اوشی جون شواش 4 و 5 اوکی بودن خیلی رفتیم 1 7 اوکی اکه الیگ 1 7 اوکی میگه 500 رو 1 7 اوکی باشه کفونیم هو نه میکفونیم میریم دالش این بود چیکار باشه دیگه میریم دالش میریم که جواب میتیم جواب نباشه میکفون کارترا رفتیم 5 4 خاکی تمام رقمی 6 21 7 11 7 جواب دیگه نیست 1 توخه 20 2 10 3 10 4 23 5 میونش از کاتا که 11 رقمی 4 اکه ایراد اوشی چاوا 23 4 و 5 500 اکه اوش شاو اکورا میگیم همه دا برد بوری و پیش تاوید همون میریم میریم در شیرون رقمی 14 رقمی 5 میریم زنده باشه شیطانانگو گلد در اول کار کردیم کفون از سر کردیم زنده و سربلند و خانابود باشه شیرون دوست اون باشه که گیره دست دوست یک عدود محفوظ گیره دیگه مردود اما اکر رقمی 14 رقمی 5 میریم هیچ 4 بزرگ بزن او دو دست اکر حکیم بودن ای دو دست اکر ایراد yani her şey yap her şey yazsın arkadaşlar. Tamam buna zaten bakar. Akay taysin şey falan ne ota hazana 2300 روبل دیگر اکای فخردین 2900 روبل دیگر انا اکای الیک شیفان 100 پارتو اکای ایراج 100 داشتی 400 اوناگر 1000 تا روی کنم
یه دواتب 60 بلنده و دواتب 40 اکه ایراج نه اسکی من نمیدونم خدا دست من است دیگه رقم 5 20 رقم 6 32 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 3 20 4 31 ای 32 اینه جا رقم 6 و 32 ده اوشا اون 32 او میگه من رقم 4 قریب تیشش بزنم نکی نمیرسیدش یک خود دخول دیگه 6 اوشا کی تایسن او اکای گنگس سلام علیکم اکا جون ما سوزی خوب اکا سلامتی و سوز تین جمانت شما اکا کاگ جیز کاگ نصرینی گوشی گفت پس 6 سال میگیریم همین رقمی ها زنده باشه شیپالانگو دوست اون باشه گیره دست دوست یا عروض باستان گیره دیگری بر دوست نرین دالشی بولشی میش او مگه شرینات گلت رزا کس همون نصف خوش میگوش بردم شاش رفت من خمی ها اما اکای تایسن 2700 روبل دیگه اکای فخردین 2700 روبل دیگه اکای علی جون 300 روبل دیگه 100 میلیون دیگه اکای ایراج 300 روبل دیگه 1000 تایم پارتون غیر 1300 روبل اینجا پلیتر پارتون ها این اکاش 1000 برف اکا اونش چا بیش 1000 طرفه رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 با 32 همین 32 با ما اوش شوا کنه هیچ تاریشی که با 32 ما حیران مرن زنده باش اکا اوش جون شوا کنه گل برمان از زمین عجب گلی نوزنی دیک وزت ها از بین باز دارمان در زمین اوشی جانوش بله اوشی جانوش رقمی 6 اکایی علی کرد اکای گنگستر جون حوزی راسته اگه رقم خوبی نیست اوش شدنی اون تا وقتی هیچ کنه سازده باشه اکای اکیم باشه اکای اکیم فرن باشه اختی بولو نورو دیگه چه؟ بولو 929 همین 60 که خدا بولو دا بولو 60 همین نمره 60 کاکا من دارشی اکای تایسن شیپران 1900 روبل دیگه اکای فخرین 10500 روبل دیگه اکای بردوری هموز بیلبان بود جون تابو گردم یا بود چک تارود میکنم که ای بچه کاکا جونی ما اینا چک شبیگی میرین دارشی اما اکای علی شیپران منتا 700 روبل دیگه اکای ایراج 200 روبل دیگه میرین دارشی او تجکه هاش درج گیون رقمی 7 20 شون اکا 22 20 رقمی 2 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 اکو مرحمت برام درویم 300 روبلی من داشت وارا درو رفتیم یک 5 ورکا رقمی 2 میشه پلنگو اکا ایراج رقمی 4 درو وردای اکا فخردین 2 3 درو وردای من رقمی 7 6 سوی boş 2 3 درomad 4 درomad اگر سوی boş da 7 6 اکا علی گمجه اکا علیک من سوی boş رقمی 7 6 شرینا 7 6 هولیمود تا شرینا اکا گنگ سگا نگه شش داخل متون گابنز اکا گنگ سگا اگر نگه شش تی نگه داخل اکا گنگ سجون
نگیره 7 تایسیم میتیم. اگر نگیرن رفتیم دارش تو کارتاکش سوی bir rakam نگیره نشون میتیم شده نه موکی فیش خفه بشه برای مفیسانا میریم رقم نگه رقم میده میریم او مگه شل پلنگو دوست اون باشد گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست من اکمیلی اما اکی را کنم یک نشون رو رقم میده میریم زرگیر 1800 او شاشرنا گل برامد از زمین عجب گولی نازنین دید که غزل ها باز درآمد بر زمین بله خیر اجون 206 نه تمام توره میریم دلشی کس میدم او شاشرنا رفتیم رقمی 2 اکه باید دو نوشه فهمی اکه جلو دار اکه جلو 300 پرتوشه نه اکه گنزه رقمی 4 اکه ایراج شلپران 400 اونا اکه فخردین 1902 500 اکه گنزه 300 پرتویم انا اکه تایسن 1600 روبل دیگه مکا توره نه هم دا برد بوری با هم دا پیش تاوی او مگه من دلش رفتیم چوب ها کبده رقمی 2 10 رقمی 3 2 boşu 300 pardon رقمی 3 20 اکه علی جون آرتی هیچ نبود دواره رقم دادیم رفت شینا رقمی 4 21 باکی جو بود اکه جون 5 20 خیلی اکه دیگه بگیریم اکه علی 700 دوری 6 11 7 12 یک boşa 22 اکه تایس نو شاکا میره رقم 1 و 22 اکه حوز اکه جون نه اکه کلوی بولتون میشه آخر اکه کلوی بولتون ایستادم مکن خالی بودم دیگه تو دا میره رقم 1 زمین و رقم 2 hoş جون شوال رقم 1 میگه قول میرسه خالی به شانشه پلنگو برد بوری پیش رای hoş شاکا میگه اکه علی جون خیلی شیطان دست 700 دور اکه جون نبودی که وارا بتون رقم رو دیگه کدوم دوارا این وارا بود اکه جون این دبولی پرتا افت بشه من اکه رقم 1 زن میره و رقم 2 به جنگ مکجونی من به جنگ شیطانگو برد بولی و پیش رای خونو آمده زنده باشه کی کدام میده از تینکو بالا پول پارتا برنید که اخشر نه اینه دارش پلاگ پارتا برنید رو که اکه تایس 1600 دوش جمع 1800 1600 جمع 1800 3400 جمع 3200 در رقم دو رقم 3200 اکه فخردین 1700 اکه الکدون اکه الک 500 اکه ایران شیرپران 300 میره دالش چانسın para akıtıcı ki? Çansın para yakar. Akşam 2 3 akşam 3 22 akşam 4 11 akşam 5 اومدگی akşam 20 tamam to'g'ri 6 20 اومدگی akıtıcı ki 7 11 akşam 1 10 شلپرانگو bu akşam 10 akşam 3 میریم اومدگی گنسیجون شن اومدگی to'g'ri من دفشن استراتژی yapı حالی خالی چه اکه میفهمی خیلی اکه جون تجربه اکه جون میره دلشی سی نمار شو باید با وقت باید جو درو نماریش تو خیلی بود خیلی وقت نمار نبروی بزن میره مرکم میشه او شاکر مگیم گل برامد از زمین عجب گلی نوزمین دید که باید ها عظیم باز درامد بر زمین اوشی جون شاشه من اوشی جون
Ana akademi ki boşu meylim ana kami sey dalışi hoş katı. Canına baho. Az bir sene. Meşamaş. Akay Tyson se hazır o aka. Verin. Yozdan git aka. Akay Fahreddin Şeyparan hazır hafsabı. Hazır pans yani hazır hafsabı da hazır sadakacı. Akay Alex Şeyparan se sadır baka. Akay Era Şeyparan da sadır baka. Verin dalış. Oğlu meşamettim da dakika akımın dakika rakam ise akay mantık şu akacı. Bisya. Akami çoğu yozu. Alex akay mantıcı. Rakam 5 20 şonaka. Rakam 6 20. Rakam 7 11. Rakam 1 10. Rakam 2 12. Bistiyak 11 20 to'g'ri rakam 13 rakam 4 حال میشه اکل منصور خودش وقت جون گل همه در کمیت صبر میکنه من دارش 4 گلی کمی 13 میمونه کمی 4 گل بده زنده باشه شیرینم دوست هم باشه که گیره دستی دوست یک عروض باید خود گیره دیگه بر دوست 5 گل گابلس من کمی 13 رفتم کمی 4 5 Ama akay Tyson Şeyparan da azoru 8 سال akay Fahreddin da azoru 5 سال akay Alex سال akay Elal Şeyparan nota سال medalş Sivyak 5 12 rakam 6 20 rakam 7 Bistiyak rakam 1 Bistiyak rakam 2 Bistiyak rakam 20 rakam 14 rakam 5 o şart çorabı mı dalış hamı da bu goliba hamı da peşavi یک لایکی رو بزنیم و میریم دالش او میگیم زنده باشه شیخارانو دوست اون باشه که گیر دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست او میگیم میریم دالش پولش میشی جانانه بها شده است کگده پریه دیش کلیه دیش همه کون میگم دروغه که گل میکن کارتا میزنم میخوره آخه شما چیزا بوان من و هم گل هم نکنه همون چی میاد akay Tyson Şeyparan da azoru 8 da azoru 600 دیگر marka akay Fahreddin da azoru 300 رو دیگر marka akay Alex sad پرتوی akay Elal Şeyparan da 600 رو دیگر من dalış rakam 5 20 rakam 6 20 20 22 یک rakam 2 20 rakam 3 11 rakam 4 21 rakam 1 اوشان rakam میره خودشون akay تجکو خولش هم او چه فتح شیپان رو تو شاید ادامه میکنه صبر میکنه مخاطبین و صبر میکنه خود بشه او چه فتح میکنه آن akay علی همجا akay علی 600 میریم akay علی همجا akay علی ساعت کارتا زد خود تبودی 600 مون چون خود هم 500 akay علی همجا akay علی نباشه رقم مثل در کاری در رقم 6 ها 6 ها مثل انا اکو میریم اکای گنگ سر همجا اکای گنگ سر اکای حکیمو همجا نکا جنو اکای گنگ سر اکای حکیم همجا اکو اخی در رقم خود بگه رقم اکای حکیم جلو بگیر اکای 6 ها خوله کدوشو که اکای حکیمو اکای تایزن دو 600 دو ادارو تو 3000 اول اکای اوشوا انا akay Fahreddin 2100 رو دیگر marka
Ака алик неста камон паска ака акимов ака яраш пансама ака гансе бигин ухара рақам шерона шаш ҳафт хӯра рақам кин бузу кин шерона мерим акадону я рақам мегин шерона ака акимҷон биги бутемус шеринам наҳузу ҳафта метемиш ака гансе ҳамҷа ака гансе набошуд ака тиҷике бутем бирава ака акимов навбат ихта я рақам ша биги акаҷон ба бутем да ака гансе набошуд ака тиҷике бутемуш ҳафт ака фан акимов рақами ҳафта гирифтай рақами ҳафт ака 1500 дошти 1400 биргадим ака ан аки мерин далши акай гангстер ҳамҷа акай гангстер набоша шашада таҷике метим акай гангстер шаша бигирим ака акай гангстер шаша бутун акаҷон тамом гангстер анҷа акай ифира пеши шена акай ҷало о тамом акай гангстер рақами шаша ахир ака раката мекунем шена ина и хота ака акимов мегирим уфта 1300 акара ва мерим далаши раката кадар мегирим тамом дидесам акай таисинҷон пули ихтодина рӯй кардисам ба бузне барам тамом ака аким ярмта пули ака рӯй кунем дар акаунт ака ин ака акиму 2000 та рӯй кардам ин ака аким мегум акай тайсон ба номи ҳамун секати буромада 2000 бирафт ака ҳошама медоӣ ки ава пулаи рӯй мекунем ба буза давом мекунем 2000 бирафт акаҷон мемонад 1000 од ака ошо ака мегем мерем далаша рақами 2 рақами 2 31 рақами 3 20 4 22 5 22 6 20 7 20 1 20 рақами 2 ошо рақами 3 мерем ана ака ҷало 1500 рақами 2 мерем ай рақами 3 шоидфаранго ҳама касак шодем зиндаву сарбаланд бошем шоидфаранго дӯст хон боша ки гира дасти дӯст тамом 4 гол боша гол мекунем 2 зар мерем ай рақами 3 акай фахриддин ошишо мегем гилит реза ҳасано нофкунак точно дошон преза 2 зар мерем акай рақами 3 шоид ака акаҷонама ки бошем 4 голина охира кушо чика ака акио нафаҳмем охир чак шо надонем а акай охираш кушо акай тайсон охир карта чак шо нафаҳмидам карта то охир чабукчон акай тайсон 800 гамна ё ака аким ту гуфтаи мақсад последниша голи кунам ҳамин ака дар рақам будад ҳамин ака акай тайсон 800 акай фахриддин 2500 ака мерем далши ана ака эраҷ 400 ака акай ҳакимов 1200 ака акай гансе шепан 900 ака ин хеле гап нест ака мерем рақами 3 12 рақами 4 20 рақами 5 21 рақами 6 22 рақами 7 10 ва 1 10 2 11 ана ака акаҷонема ки бошем бурд рақами 6 акай гансе ошоа рақами 7 мерем далш бале акай ҷалода ошоа мегем далш рақами 6 мерем рақами 7 22 рақами 7 охиромша голин гап нест зинда бошед шоидфаранго дӯст омо акай ҷалод вақтан кода навошико да гӯша
Aynı neydi başka dikkat dinliyorsun şekerin tuzlu meşaka gelmesi. Dodan pırpırdan da başka dikkat dinliyorsun bakayım. Tuzlu meşaka. Meşaka gelmesi. Şahizan meyil var ya miha. Hamada bul و hamada peşravi. او مگه میل درشی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزرها از بین باز درآمد بر زمین انا اکای تایسین شیر پرامانتا 600 روبل اکای فخردین 10300 روبل اکای گنگسین 900 و 1300 رقم نسونکنون اکای ایراج میمانتا 300 روبل اکای اکیم 1200 و همون پول میساکا جون من در او اکای گفتی پول مساکا بته رقمی هفت 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 23 رقم 4 21 رقم 5 30 رقم 6 11 اکادم بو رقم 5 او شای رقم 6 میریم اکای تایسون او من همون میگن که رقم 30 نمیزنن شد 30 تا 20 اینا زدن همین دامش بگیریم 5000 میریم رقم 6 Ne zinde hoş bir park kazandı. Çiğ parkı muhaka. Akay teceket neresi gittim abi abrana parkı tekrar kacım. Akay işareti tutmadı. Teceket ha şaka davasam neresi gittim abrana parkı. Meren dersi bolşu meyişi. Panzam meyim aynen kamışar. Tamam. Meren. Akay evet kaç ne bu şöyle ben akay tayse şey falan şaşsabı çorsalı bir gelin aka. Töz 1000 روبل دیگر بخشش کارتا زد. اکای فخرین 10100 روبل دیگر اونا. اکای گنس 1200 روبل دیگر اونا. اکای ایران شیپان 200 روبل دیگر اونا. اکای حکیم شیپان 1100 روبل دیگر اونا. اکو دا واتساپ کنه سکی پلا برنا پارتو بنه سکن. رقمی 6 31 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 او bu رقمی 6 رقمی 7 بریم زنده و سربلند و خانواد و شیرپرنگو توی در این خانه مبارک شما ایلام گریجم که دیلام گریلام ای من ششتا بدون سری گرولی پیشتا باب گریجم که دیلام گریلام شش خوش شما کلما شش خوش شما رقمی 7 تا 4 سکن شیران دوست اون باشه که گیره دستی دوست یک عروض محصول گیره دیگری بر دوست میریم bu میگن همین رقمی 6 نمیزنیم بذار یک شیران ها کرافتین دارش اکای تایسه 1000 بود اکای تا 800 روبل دیگر من اکای فخری جو افیلا پیش که شیر نه کارتا کاش نمی‌کنیم کنیم اکای ما اکای فخری 200 اکای 1900 پرایم اکای گنگس 1700 پرایم 1200 اکای اکای ایران شیرپالان 100 روبل دیگر اکای حکیم جو 1000 روبل دیگر اکای افیلا پیش که شیرپالان گو رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 4 10 5 22 6 12 رقم 5 اوش رقم 6 هستیم بنویسیم اکوی گلی باشه بنویسیم خیلی پرش کشیدن کارتا بنویسیم کدوم کنیم میریم هم اکساقشون 5 اوش میگیم گلی تریزا 4 گلی تریزا رزا کس سامون لطفا دو سال گل میکنه تا دو گل میکنه بود یک لیشتر میریم درشی پانزد میریم رقم 6 زنده و سربلند بشه شیرپرنگو هم اکای تایس شیرپرنگ 806 1200 روبل کردم اکا
اکه فخری 1900 به 1700 گاکا اکه گانسر 1600 اکه ایراج او اکه حکیم شیپان 900 رو گاکا جان اکه میبرن اکه می 6 11 اکه می 7 21 اکه می 1 22 میریم اکه می 2 21 اکه می 3 20 اکه می 4 10 اکه می 5 22 اکه مرحمه وارا ستدی ایهو اکه می که 5 وارا کا وارا 300 روبلی جانونا بهار شده است که می آیی ای جانه برای اکه می که 5 300 روبلی پس بگو پس پافو پافو 4 درم بریم اکه ایراد اکه می 4 درم بریم دالش اکه تایسن 3 درم اکه تایسن 3 اکه گنگ 3 شاشا اکه گنگ 3 ایش تایسن خو 3 اول سوی درم اول به سوی بشنگه قبل نیست اکه فخری میگی دوسی اکه فخری بریم اکه فخری امجی انا اگر قبل نیست اکه حکیم همجی شیرپالانگو سوی بو رقمو د 3 7 سوی بوش د 3 7 اکه حکیم گوشلی بو اومد فیلو پیش کنه اکه کردن چی هفت اکه که بخیر میدروریم بوشنه بوشوه انا bir دو سی نمیشه سه اگه نه جوان تا اکه تایس میتیمون دش خوری میمونه هفت دم اکه که داخل دش میرین دالش اگر خوب کنشن جوان تا اکه فخردین دو سی تبارا میدور اکه فخردین نه گیری تن داخلش میتیموش دام اکه میتیموش زد داخلش پلوس میکنه اکه میرین دالش رقمی دو یه بچه هم هرم نفیر کوک هسته دویشی دو دامون دار بریم چور چارش میگه 500 روبل بریم چور چارش دو خولی موزن چه رقمی سمیه سه اکای تایسن بریم سه اکای تایسن بلی اکای فخری دیر کاری کشه کارتا کشیم اکا یک دو سه رمتون تمام اکای فخری اکای فخری سه رشته شمتی نوی سم اوسپل دیرا کشیدن نکردن سه در اوسپل کردن اکای فخری سه رمتون دو خولی اخو اکای فخری افیلا پیش که فرق کنه گریجش نمیشه اکای ایراج رقمی چور شانsı partay. اکه ایراج رقمی چور 500 partay 200 روبل دیگه شونا. اکه فخری رقمی سه تو قصه 1400 مکا بریم. سه خوله درو مکا فخری درو اسپه نکردیم مخی بام سه مکا زیگه گیتا بود خیلی نویس داخل دودیم. اکه فخری سه اکه گنگ سه 1300 اکه جونی ما اکه حکیموف 600 اکه من دالش اکه فخری افیل پیش که اکه افیل خفای شیر نه یا او بوکو hoş. Çok hasa akay tanesi se akay se akay farklı şey. Böyle خزانه آشی جون شاشه پلنگو 1800 1500 دمون خوله رقم سه 20 چور پاو کبدای 20 اکای مسلم شو اکای رقم 5 20 شاش اکای گانسه 20 7 11 یک 21 یک زد اوشا از هر کارتو اکای مسلم شو اکای جون تو خوبه کا سلامتی تو اینجا من نه اکای مسلم جون رسول رقم خولی نیست کی صبر میکنیم موز میشه اکا یا از هم میره رقم دو یک خطیش کار دیگه نیست یک خطیش کار دیگه نیست
او مگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها زمین باز درآمد بر زمین. Hakem Muslim دیگه توضیح کنه که سلامتی و صوت اینجا هست. حکم ایشون رو گفتن از من پاس میده. حکم از من میده و حکم بشه زدگیر آش نزدگیر یمان باش. حکم همینجا حکم او بریم. حکم همینجا حکم تایسن 1200 داشت که 3000 میشه 2800 حکم حکم فخردین 1400 1200 دیگر حکم بریم دالشی. حکم گنگ سیو او 1200 حکم حکم ایران شیرپان دروغ کارتا ترسونده است 100 روبل دیگر حکم حکم 500 روبل دیگر حکم بریم دالشی. حکم ده حکم 3 20 حکم 4 20 حکم 5 22 حکم 6 20 حکم 7 21 حکم 1 22 حکم bu 15 jak varaka هم makasa kuşan kadar keroton haftada keroton şarkı bilardı. Çabuk. Ama şey ha bol megan. Gab bol manendura. Bak iki bomba flaşon bir megan. Hakko keroton haftada keroton şarkı bilardı bu. Plimyot da plimyot. Tamam du se droma. Tamam akan o da azot hay parton. Akay tais neydi mesela. Hamon da oda kod khidem akay tais jo. Kan se shash de se shash 7-4 soy boş. 7-4 bafkin do kholi mond. İdo da akay kim ra megirne say. Avtoz nostufkin de miyaki ne. Merim ako 7-4 megin şerinar. Yine akay teceke çora dro varda 7 girta. Men dalş. Çor dro arkadaş. Çora soy bir rakam girta şerinar. Çora soy bir girta 5000 shash merim. Teceke 8 soy bir çora giri. تجربه از چهار صبح گیرید میشه برادر. پس گفتگی نمیگی تایفی خوب ده. من اکای ایران همین وارد نمیشه ساعت دبنا میشه آجا. من دارش. حالا اکای مسلمی خیلی سیستم پارتو اکای. اکای مسلمی خیلی سیستم پارتو من دارشی. زاگیر او شاه 1800 روبل. اکای سیلو ما 10000 تلوی کردیم. بیشتر 600 دیونا. یا 800 تویست. حالا اکای فخرین در رقم 2200 و 600. اکای گنگ سه پرانجون 900. اکای راج رقم 4 پرانجون 300. اکای مسلمی پارتون شپا میکفونیم. اما دوم اکای 300 دیگه دوم. اکای مسلمی پارتون شپا میکفونیم زدگیر اوش جونشا. او اگر گل برآمد از زمین هی عجب گلی نازنین دید که وزد ها زمین باز درآمد در زمین. بریم اگه مسلمی شید پلنگو باید نختم بریم اگه مسلمی. هلالا دیگه اکای مسلمی آمد اکای مسلمی پول زدگیر او شاه 1800 رفتیم. رقم 6 22 7 20 12 2 10 3 20 4 21 5 11 رقم 6 او شاکه جلود میریم رقم 7 او شاکه میگیم آن اکای تجکه 08 همینجا اکای تجکه 8 توی تجکه 8 همینجا کجا رقم 6 داد اکای تجکه رقم 7 میگی چی نه
شانزده بریم رقم یک. همون بود و همون پیشروی. تا هفت شد. Akar mısın? Yok o şekilde şey paralel do خودشون آباد خدا میره دالشی خودشون آباد خدا که نهی شو اکا علیک سلام اکا علیک سلام خالی بشامتین چون اکا اکای تایز 800 اکای فخرین 400 اکای گنگ سه پرانجون حساب 2700 600 اکای ایراد شیپران 200 اکای اکیو 500 و دست ما تجکه 8 اکای رقمی 7 300 پافی 200 دیگه دونا میره دالشی اکای اکیو پونه سپل دارم اکای اکیمو 500 روبل میره دالشی زدگی در اوش نزدگی در یونبوش رفتیم رقمی 7 31 1 10 2 22 3 11 4 20 5 20 6 10 پاس کردیم رقم 7 زد او شاکه نگه تجربه دمیگیم او میگه میریم گل وارمات از زمین هیچ عجب گلی نوزنین دید که وزد ها از بین باز وارمات بر زمین اکای تجربه 8 و شاد 7 زد میریم رقم 1 اکای نمیمه چول دورشه سلامتی چکا بریم هم اکسک شون اکا دونیم هم اکسک شونیم گلت رزا پس همون نوز کنید خوش میگوشون رزا بالای شنشلیک شرط رقم 1 این شنشلیک شرط کسا رو بکن چون شنشلیک در کسا میخوایی خوشو قطیم انا کمری اکای تایزن شید پلان میمونتا 400 روبل دیگر اکای فخردی میمونتا 200 روبل دیگر اکای گنگ سه 2500 روبل دیگر اکای ایراد شید میمونتا 100 روبل دیگر اکای تجکه 700 روبل دیگر میره دالش رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 17 رقم 5 اوشا رقم 6 رقم هم در برد بوریم و هم در پیشنوی او نگه شید پرانگو دوست آن با شفتگی در دست دوست یک عروس بر خود گیرد دیگری پر دوست زنده و سربلند و خانوباد باشیم هم کسک شما دیم میرم جانونه به هوش دست که تمین اون یک گولی گاو نکن چون اصلا خیلی 500 رفت رقم 6 زدگی را اوش زدگی را یونبوش اما اکای تایسین شیپران رو تا 800 روبل دیگر اکای فخردین اوش دیم اکای گنگ 2400 اون اکای ایراد اوش دیم تجکه 600 میرین دالشی 400 چون اخیر 6 21 7 22 1 10 2 22 3 20 400 5 20 رقم 4 شد رقم 5 حالا کمی اکای فخردین جون 2 3 پافتور شینا اکای فخردین 2 3 پافتور شینا رقم 4 زد میریم رقم 5 زنده باشه شیپرانگو خوش شد رقم بگیم میریم رقم 4 زد رقم 5 میریم دلش تا اکای فخردین جون میریم رقم میکنیم شینا میریم دلش اکای تایس و خود پر اخیر نیست اوه اکای تایسین رو کشتن کار کشید نه
بریم. اکای تایسون 600 رو دیگرم. اکای فاکردین اکای تمکنه اکای گنسی. یو 2300 اکای جاوید جان من. اکای ایراد شریپان 500 رو بیلیونم. بریم. تجکر رقمی 8. رقمی 8 که تجکر 8. رقمی 7 اکثر کجون 500 روبل دیگر دونم. گل برآمد از زمین. اکای فاکردین اکای کشتنی رقمی 5. 10 6 22 7 12 1 20 اکای تایسون 600 رو شنا. رقمی 2 10 رقمی 3 21 هیچ باشد 10 گل رقمی 6 آخه همین یک بگم همین بود اون یک گل میزنه آخه گلی که بودم باشه قبول میدی 6 در میرم رقمی 7 گل برآمد از زمین. عجب گلی نازنین دید ها از بین باز برآمد در زمین. و اکای موزوی خول پاس نه چوبه نکجونیم ما پاس کنه همشون میگه برین دارش شو برین اکای پلان پارو داخل نگاه نیست اینجا یک اکای فاکردین که جوش اکای فاکردین تمام اکای جویا خدا بخواه اکای فاکردین جوش شده نجدت میکنه دو اکای تایسون 400 اکای فاکردین اکای تمکن شینار اکای گنس 2200 کارت دادن که جونیم یعنی اکای ایراد شریپان 400 اکای تجکه 400 اکای فاکردین پارتیا اکای علاج ایراد کاستا خب میدونی که اون ناره بودن که میگی تمام گام اکای مالی اکای فاکردین تو یا خود طرف اکای فاکردین دیگه خود تمام اکای پارتیا ایرادش گل برآمد از زمین. هی عجب گلی نازنین. اکای فاکردین 200 اکای دیگه خود میرود 200 رو میلیون اکای جونما های میرین دلشی بولشی 7 3 بالای دودش 1 11 2 10 11 4 10 5 11 21 12 ای رقم رفت جا بابا میریم بود بوریوش پیش روی اکودا خونیم او میگه میریم گلت رزا کس همون افتون خوش میگه شون برزا او میگیم چور گلی تمام اکا همه دا بود بوری و همه دا پیش روی ای اکا حکیم اکا کجوشی اکا کافه پاس کنیم تمام بود 500 دلار کنیم جون اینا bu اکا گرم شنخای شوی دکی ya bu arada dur vardı mı diğer nazili böyle ben kod da ne var bütün nostuf günde akay yakın ucu bak kartına pasayım buyur ama kadınım bak bla çok müşteri bu akay ters akay khı değil nevisiyiz de şey pas o akay hakim ne bu خود burada şak hakim ucu ne bu fakat pas ne fakat hakim ucu pul her tarafı onu akay tersin şey falan memata 200 روبل دیگه حرف زدن اکای فاکردین او اکای گنج şey falan memata 10700 روبل دیگر که جو خونه گفته باش من که جمله شینا میره اکای ایراد شیر پارامتر 300 روبل دیگر اکای تجکه شیر پارامتر 900 روبل دیگر رقمی هفت 900 باستا خیلی ممکنه که کنه باشی کارتا پاس بکنه که جنما رقم یک شتوبی اون نشه 11 رقمی 2 22 تام خلوش نشد بو رقم 2 در 13 4
10 5 21 6 20 7 12 رقم 2 شما رقم 2 میریم رقم 3 خوش شما بگیم من اگه گل برام از زمین هی عجب گلی نازنین دید که وزد ها از بین باز برام در زمین هی زنده و شش پرنگو همه قصه شما دیم دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری پردوس آن گب نیست تو رفتیم رقم 3 4 توتی کش 5 6 این دیگر نه چون هیچ گل گیره نیست کارتر بود کادو کشتن شد شما گل نمیشه گل نمیشه افتادن تمام اکای تایس خیلی آشیم اکای فخری شیپان 400 روبل مونده اکای گان 3600 مونده اکای ایران 200 مونده اکای تجربه 800 مونده نداشتی میدالش 3 20 ایو زاتوی 4 20 می رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 2 22 برام دیم همه 300 روبلی سویبو رقم رفت رقم 5 رقم 2 پیاد دو برای کلمه چه پلنگو برای رقم 5 رقم 2 مرحمت اکوی برای درست 300 روبلی میرین سویبوش بدونیم پس دیگه پس تجیکه رقم 7 شده رو ورده تجیکه رقم 7 اکای گانس پلوبه شش میدونه نبوشه میدونیم شا تمام اکای که جو خالی جخیده رقم 1 3 4 سویبو جو میتیم 1 3 4 جو میتیم اکای فخردین 3 6 درودگیم اکای فخردین اکای گانس تو آدمود اکای ایرا جو تکا نگیره یک شاد اکای کیو میتیم نگیرن اکای ایرا 4 شد رو ورده اکای ایرا 4 درو ورد اکای تایس جو تیا کمی گیره کجون اکای ایرا سال پارتول اکای تایس یک شگیر تا همه درو ماشه پلنگو همه سویبو رقم خوشون درو مدن ای اکای نهیمه او کجورا خود اکای نهیمه نداری همه کمین شه پلنگو 5 زن ای 5 شد رقم 6 میریم اکای رو میگه رقم پولیش نه ندارم صبر میکنه میشه اکای ما صبر میکنه میشه همه دا صبر بگن صبر کنن دکتر اکای اکای 5 رقم 6 میریم همه اکای تایس نه اگه اکای حکیم بود اکای حکیم فکر ای اکای تایس میگه اکای مسلم اکای حکیم خود میره دارش اکای نمیشه چه نه بعد دو دا اکای نمیشه میریم آن اکای شه پلنگو رقم 7 اکای تجکی 800 و 500 اونا اکای گانگستر 200 اونا اکای فخریون 100 اونا اکای ایراج شیپان 400 اونا اکای تایس رکت میتیم اکای تایس رکت میکنم بوزیاد دوام میتیم زدگی اوش نزدگی یونبوش حالا اکای تایس نه پول پارتی دارم اومد جواب تمیت اکای تایس اکای تایس نه 700 رو بشن اونا میرین دانشی او اکای ایراج اما udayla koxam اکای تایس بخونه جواب تابو دار پول پارتی بودم اکای نه پولش اومد من نمیسیم تابو میگم که جون میرین دانشی 4 5 اوکی اکای ایراج اوکی باشه کارتا اشخاص میکفونیم آیه گل برآمد از زمین هی رقم 6 عجب گلی نازنین دید که وعدتها از بین باز 11 برآمد دید 7 11 1 21 2 22 زکه فخری میگم من بردم 3 20 4 20 5 11 رقم 2 اوشا رقم 3 رقم 2 زاتو رقم 2 شیپرانگو رقم 2 دو دست در میونشکنی زد میرین دلشی
این درخت همین لحظه اکای جلو دار دزد میریم رقم سه هم داد بود بوری و هم داد پشیاری خواهانه او میگه میریم گل ترزا کس همون اسم خوش میگوشون برزا آن اکای شیری هم که باشه میریم رقم سه چون گلی یا ای پلی چپانه گلی کهیز ve şaker musun yol sabır kaka ama kimi makay taysim حتی دانایست که رقم 5 رقم 1 700 بشه 500 روبل گرد من دالش آن اکای فخری دین رقم 2 رقم 3 100 دوشی 1700 نمکا بریم دالش آن اکای کنگسی رقم 6 2300 دو رقم جون 2200 روبل گرد نمکا جون ما بریم دالش اکای ایراج چور اختا که 300 روبل گرد اونا تچکر رقم مینرال هاش رقم هاف اختای 400 دیگر اونا بریم دالش او میگه بریم گل بارم از زمین رقم 3 ده رقم 4 20 رقم 5 20 رقم 6 23 رقم 7 11 رقم 1 30 رقم 2 30 اکو یکم کارت واسه شده که دیدو وارا بشه bu رقم 7 رقم 2 و رقم 1 دو وارا کن وارا درو رقم 1 دو ما همه 300 روبلی میریم اکوی وارا درو کیا وارا دو جنگین چیگا میشه وارا 300 روبلی 7 درومات تجکر رقم 7 درومات درومادگیش گاب نیست اوج 3 زاین شه یعنی که سه پالو به درویا شش اکای گان سه پالو به درویا میدره میشه اکای فخردین 3 درو وارداد اکای تایسون 5 درو وارداد چور اگر نگه اکای کیو بتیم سوی بی چور اکای ایران چور درو وارد اکای ایران چور درو وارد همه با داموی درون داشته نه o damoj durmadan Afrika'da verin. Zaragir'e o şah 1800 rubl. Gıl baramaz az zamin. Acab gülün nazanin. Dev ki vazat pavaz bin. Boz darmaz var. Bir akay tersi zorunaka başarıyı. Rasami ya karasami demeyin. Ağabey megin gülü treza. Kas sayma nostuna koşmuş hoş buraya. Akay akami çaniş oldu. Yak kedi var akardın. Akami yak güzel ki var yani oldu. Meyve akami dı. akır akami haf akay tecekir şeypalan sademuna akay gan se şeypalan hazır sademuna akami sakay fakir hazır çor sademuna akami pa akay taysinde sademuna akay ilaç o odumuna raftim akami dı 20 سه 12 4 22 5 20 6 10 7 20 21 4 شبکه خیلی پرمیریم چهارده میریم و کمی پا او شبکه میگی نمودا بوری و پیش روی او میگه میریم کمی موسیقی 280 بورگوتی انا همین دو بشیو تونو
14 پایین بریم. 2 گلی فرق کرد. حکیم همینجا حکیم ایران میگه راجع به رقم اشتباهی بازی کردن میگه تو اومدن ما. حکیم جو به ما حکیم تشینه. حکیم تایسن شد پایین تا او. حکیم فخرین 1200. حکیم گانسی 1800. حکیم ایراج 1500 روی کنم. حکیم تجکی او. میره دالش. تمام پایین 23 همین دو تا کش وکا. همین دو وقتا 6 11 7 20. تمام رقم 1 22 20 11 4 11 رقم 1 و 4 تمام. اکر گانس پول تمام میشه رقم شینا. تمام جو اکر گانس اکر حکیم فایل هم دو رقم ایشا گایسیان. میریم. اما اکر تجکی پاسور رقم 1 7. رقم 7 پاسور رقم 7. تمام اکر گانس میشه پول. من دارش پاسور. تمام اکر تجکی رقم شینا. اکر ایران یا بونز خون خو کارتا بکن شما کافی بنا از واتساپ پیشم پول تاری کردم دوستان. چپا هیچ کپاس نکرد شده ناروزی. اکر هیچ کپاس نکرد و یاسم پارتو میگم بخونم سابشین اختون التیموس. اکر تایسن 400 اونم ننش کپاس. اکر فخرین 1000 اون نمونه. انا اکر گانس شپانجو 1800 ریخای. اکر حکیم رقم 6 400 اونم. اکر ایراج 100 نمونه. اکر تجکی رقم کنیم. پاس نگو رقم جدا که حکیم دو هرشون در جون دکتر مقصد هم خاله بوز میگم من باید دستش میگیرم. اون اکه میریم اکه گانسی. اول میام بود تو دانشم رقم شده دست میگیرم. هزار روی کنم اکه چقدر کنم مخی. اگر 1000 درو کنم 600 اونکا. تمام اگر 600 اون رفتیم دلش. من اکی که باشه 700 اونکا 1000 تا روی میکنم. یه توی 600 600 600 میمونه 1000 تا روی میکنم. کل یعنی تا که پولم بچه بیان شینا. تینکو 300 پاون و که تجکیه 200 میمونه. میرین دالش خواهی. ما اینه یاسم طبیعی که کم خلاص. ای پلا تا که سروش رو کسیم. ای اون چاشه ها برکتی. ای اکم یا بوربنای جون تا گردم روی منمو خیشه نار. ای اکم تو سال نزیسان میگیره ببین پارتونشون. میرین دالشی. رقمی 2 10 رقمی 3 12 روی کنم اکم پول تازه تا رقمی 4 21 رقمی 5 ای روی کنم که 10 رقمی 6 12 رقمی 7 20 رقم 1 11 و نکشه پلانگو 21 20 رقم 14 پایین بریم. خوش راکم بگم همون دا بود دوری و همون دا پشتوی ای پرایل بود وراش اگر بودم 14 میرم رقم 5 اکل گانس خوش هدو 8 طرف موندیم میریم دارش 14 میریم رقم 5 بود دوری پشتوی همون دا آو میگم کل برام از زمین عجب بله اوش راکم عجب گلی نازنین لید که مزد ها عظیم خوز درامت برگون اکر تحقیل تا همه بوار کردی چی 2 گلی که کارتاد میزنم اصلا 14 پایین بریم
akay taysin şey falan orada da sadr bilga. Akay hakim karta kaçacak. Akay farklı şey falan her sadr bilga. Akay hakim karta kaçacak sesler bilga. Akay ilaç memota hazır sadr bilga. Teceki akay sadr bilga. Yani küçüğü gittiğin şeyler var. Ha fahmediyor şu taraf. Akay panç. Yozda nabuden madı navigari şey yakın akşam şaş siyurdu. Akşam ya biz. Ya yozda. D biz. Akşam ise yozda. Akşam çor yozda. Akşam şaş koşar. Akşam yavrakın. Gılıt gili ahtamat. Ahtamat ne pana tak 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 tak. Benim akşam muslim hamice akşam muslim. Şarzad meyli var akşam hav. Ve John şar gardayım var ya beşin. Persi tani. Persi kâr. Ha prinsesa. Benim müdürüm bakıyor. Ostak hakim hocam. Şarzad meyli var akşam hav. Prinsesa bakıyor hakim hocam nemiyorum şeyler. Benim. Akay tarzı o akay fakirliğin haşsabı şaşsar. Akay hakim şey falan haşsar. Akay iraj. Ne sar etöz hazır. Ana akay iraj hazır. Akay ana teceki o. Men davş. Akşam ya da ya biz d yozda se doz bisede akşam çoruşa bisyak biday. Akşam panç bis biday. Akşam şaş وشش شیرنا 20 بدار. رقم چه باشه رقم چهارم. او میگن گل برامون از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درمان. هم وقت شما هجوم ما زنده و سرپلان. بیو اکه راجعه بوده به معنی که جون ها گردم که هم گلی که کارتاش همه گرزه نمیکنه که کارتاش نمیشه. همین گلی بوده جزیر میکنه شکلان گفت. طرف دیگه مردم میکنن. کام کارتیش کارت. ولی اما اکران وقت گل کلام میگی. وقتا میگه چیکار می‌کنی؟ اکای تایسین شی پرام پافتورا کجون؟ اکای فخردین 4600 بود 1000 روبل دیگر دونم. اکای اکنجو 700 روبل دیگر دونم. اکای ایراج 1000 بود 900 روبل دیگر دونم. اکای تجکی پافتورا کجون؟ اکای مجوی اوچال چه؟ اکای مجوی ببادی اوداختی. اکای انا تایسین 1000 پارتا 800 دیگر شونا. اکای مجوی زوج خوب کجون؟ آن اکملیم اکای تجکی همینجا تجکی رقمی 7 اکای تجکی رقمی 7 همینجایی اکای تایش 800 اون تجکی رقمی 7 همینجایی تجکی رقمی 7 نباشه اگر رقم شما میتونید اکای مسلم علیش می اکای حکیم علیش می که رقم تشکیل نه اکای حکیم علیش می که اکای رقم اکای مسلم یا اکای تجکی جان نمیشه شی نه اکای یکون اخر چطورته مگه ده هم اکون چطورتی اکای حکیمو علیش میکنی نه شش با هفت علیش کنی اگر ادامه برین دبته مخی اومد اکای تایسن اگر شش با هفت علیش کنی اکای شش دکای مسلم که مسلم باشه دکای مجوی بتین تمام اکای تجکی جو نشده باشد توره اکا اگر این شش خوله میگه اکای حکیم جو هفت تا میره باشه نه ادامه یا رقم دیت اکا ولی که ادامه داوش تا اکای حکیم جو شده
Akay Muslim همینجا akay Muslim. نباشه گاب میز akay Muslimش داخل میز akay مجاهد. نیستن. akay مجاهد هفت آخر رکعت میکشیدم. میرم دالش. akay مجاهد رکعت هفت آخر رکعت میکنه. akay مجاهد. رقم یا akay مجاهد رکعت میکشیدم. رقم یا آخر. میرم دالش بوده بود دوام میتیم. همه دا برد برید همه دا پیشروی رقم 4. akay مجاهد پافتم میگه رقم 4. 22 5 20 رقم 6 10 7 32 بده 1 20 2 23 akay muslim علی شکن نگفت رقم 3 10 رقم یا akay موجود داشت 4 جوش رقم یا میون 4 تشکر 17 او شامل رقم 1 همه دا بود بولو همه دا پیش پاوی او مگه میریم میون 4 شکستن 7 او شامل کرد میره دالشی گل بارمان از زمین عجب گلی نازنین چرا کنه فهمیشینا اومد اکا کارتا زد bu akayı بگوید اکا uç که کارتا çok کارتا ما کارتا خودم نسای برد میتیمشا او اکا جلوت کار میو اکا بگو چاون کیلو بده bu peş ay شومیو وقتی مداکا اگر بگیر رقم رو میتون بوزید کدام اکا تایس 800 به 600 اکا فاخری شیپلان 800 او دل میو اکا جون 800 و بوم دو رقم یه شدی تو گویم خوش پیوند اکا اون 600 پیجون اکا جون نزدیک نشه اکا ایرا شیپلان 800 اکا مجوید 500 گمش کارتا زد 1009 اکا مجوید 1009 اکا کارتا زد 600 پارت میریم دالشی رقم 1 11 رقم 2 11 رقم 3 23 بوزی کلان اکا جون رقم 4 پیجون میون 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 bu 22 bur رقم bu havi روزی 7 شدن ها اول اکای تجکی من اخورا اکای تجکی در خون من از داد رقم 7 زد میره رقم 8 شاید کنه اکو میتونی رقم کولی میشم بوزی میکنید او میگیم گل برام از زمین هی عجب گلی نوزنی دید که وزد ها و وین باز برام از زمین زنده باشین bir iş agirimi, iş çaspakşta, keşfettiğimi, iyi uşabada ilk işte yaptım. Cool. Ama işte yaktı, se, çor, pan, şaş, haf, yaş, ne dersin? Hem havza benim ayaktam yaşıyor. Hem da bur dolu ve hem da peşleri. Au megeme gül baram azami hep acaba gülün azami. Dedi ki var çok az bin boz baram azami. Şoma da ko ham aksak şoma زنده باشین هم اکمه توخ شاید کسی توخ میشی باش من نفهمیدم مرین دارشان ها حالا اکای تایسن شیپلان 400 روبل اکای فخردین 800 بود 600 روبل اکای حکیم شیپلان 600 بود 500 روبل اکای ایران 700 روبل اکای مجاهد 1500 روبل مرین ها mod film tıkmak alan ha rakam ya işte daha önce filmi tıkmak alan rakam bir de daha rakam ise mesela ha rakam çok daha gap tamam şey falan gap tamam rakam 5 20 ve daha şey rakam 6 işte rakam ha بسیار اکاجونو ما وارا جون شده مرحمت وارا درست 300 روبی 6 یک وارا kadar
میره یک نشون داد رقم دو سدی و درو رقم یک رقم 6 و رقم 300 روبلی میره مکجون ما اکر موجود هفته سرات درو وار دو سه جوش درو مات اکر اکن وارد تا گابنس خولش اخده اکای فخدین رقم دو سه درو وار اکای تایس موشا 5 درو وار اکای ایران میشه 4 درو وار همه درو ما 1800 اگر آش جون شوا همه دا برد برید کشایی اکای اکن 4 سال بگیر جوش نمیسم اکای ایران جمع اکای جوش دا میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد هوا فین باز درآمد بر زمین زنده و شن شیر پلنگو میریم همه که سخت شانه شدن او مگین شدن او مگین جانم بهار شده است تو کی میای جان جین جانم هی هی لالا مگین دلشی آ لالا در آخر ایلالا در آخر ایلالا انا کمی دمه دلشی زنده باشه که پلنگو دوست اون باشد که دست دوست یک روز با خود کرد دیگر با دوست رقم یا اکای موجود 1200 روبل اکای فخردین اکجون ما او اکای 5 اکای تایسون اکجون 100 اکای ایرالش اونا 400 اکای تایس اختش 100 مون اکای ایرالش اختش 400 مون پرایلان من دالش زد اگر اوش جون شا 1800 رقم ده 20 3 10 4 30 5 20 6 20 7 11 یک 23 دقیقه رقم 14 رقم 5 میریم درش آش شما رقم 4 میگیم همه دا برد بوری و همه دا پیش روی او میگه رقم گل تریزه او شباله تریزه کسی همون نوش کسی گل 5500 تمام در رقم 500 رقم رفتن آش رقم 4 گلی تریزه ها اکر فخری جون هفته باشه رقم چشمک همین داشت یا برسه تقسیم کنیم که حکم مو سه تقسیم نزدیدم شوف تقسیم بعدن نامولی نیست گل کرد تقسیم کرد گل کرد خواهیم گل همه کی میریم اکای تایس شیرپالا همه 400 روبل که 100 دوش اکای فخری نکتا اکای حکم جون شیرپالا 400 اکای ایراد شیرپالا بود انا 1300 جمع 400 1700 1600 اونکا اکای موجوجو 1100 روبل دیگر اونکا اکای فخری نکتا من دالش بالا 1600 رقم 5 10 رقم 7 21 رقم 1 23 رقم 23 رقم 1 حساب می‌کنیم خوب 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 اکادونو بور رقم 7 اوشا رقم 1 رفتیم دل گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین زنده باشه شیرپلنگو هفت زد میریم رقم 1 اکا حکیم جون شش چوکه حکیم اکا حکیم اکا فخری جون اومدگه رقم یک خود رفت اکا هفت زد میریم دلش اکا حکیم اون شش چوکه حکیم شش نویسی ایستادم خیلی 2 3 4 گلی اکا حکیم اون شش چوکه حکیم جواب نیست
Ama Akay Tyson 200 Akay Fakhridin 600 Akay Akimov 300 Akay Iraj 1500 Akay Mujohid 1600 ve další. 23 بود Akay Akimov şeyler tu. Henüz ببینیش hafta. 23 قدی وارد نمیشه که واقعا جون. که اکویا هم تمام هفته قدی. نه 23 قدی وارد نمیشه. 23 میرین další. رقم قبل رقم 1 20 رقم 2 با 23 رقم 3 11 تمامی اخیر رقم 4 میکشیم قبل رقم 20 میندار که باور میکنه رقم 5 21 تناکه میره رقم 4 رقم نیمه چوکه رقم 3 کارو و میون 23 شکست 10 میون 23 رقم 6 شکست رقم حکیمو این رقم حکیمی دو خود رقم شاید زد میریم و رقم 7 زنده باشه شیطان دوست اون باشه که گیر دست دوست یا گروز با خود گیره دیگر بر دوست شاید زد رقم رقم 7 این شش دور بوده اگه رقم 5 جان ها شاید زد رقم 5 لیچ کده ها تو یک 5 لیچ بازار نو یک 5 لیچ شاید 5 لیچ میکنیم بریم رقم یا بین رقم ما یک 5 لیچ 4 گلی گفته 4 گلی گفته باشه 4 گلی میریم درش مودا باشه گلی کدام میگیریم کنترل میریم درش Akay Tyson شیرپران او Akay فخردین شیرپران 400 Akay Akimov 300 Akay 800 Akay Iraj شیرپران 1400 Akay Mujohid 1500 بریم قبل زنده باشه Akay Mujohid 10 رقم 1 11 رقم 2 10 رقم 3 31 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 3 رقم 4 دلش او میگه شیرپرانگو زنده و سربلند و خانواد بشین توی در این خانه مبارک شوه او میگه میریم دلشیم گل برامد از زمین عجب گلی نازنین 3 زمین رقم 4 4 گل تمام گرم نیست 4 گلی باشه 4 گل بینیم 3 زمین Akay Tyson هفتم میکنیم ما میریم دلشی بولشی میشیم Akay ایراد مثلا یک از گرم داشته Akay Mujohid انا ای باید настройка телефона باید яркость баланс کن چیزی ویدیو تویست کاش ویدیو баланс کردم خاطر بده 720 پوند داشت پاش دیگه Akay Tyson پافتور کردم Akay فخردین انا 400 800 دیگه Akay Akimov 700 روبل دیگه Akay ایراد شیرپران 1300 روبل دیگه Akay Mujohid 1400 روبل دیگه انا 720 ده 1080 هم خیلی دارکو هم دمون میشه سوز اما Akay Tyson شیرپران 1800 رو میکنم نکم او Akay برو سلام علیکم خوشم نکنم سوزی شما کجون رقم 4 21 5 22 رقم 6 20 رقم 7 11 14 کجون رقم 1 30 رقم 2 11 رقم 3 آمادگی کجون 21 رقم زرکا آماده پول زر که رقم زر Akay Tyson رقم 11 میرم رقم دکه برو گو 800 400 دیگه میرم همه دا بود بوری و همه دا پیش نوشه نه
زنده باشیم. تمام اکای بروجو می یا اکای مهم همه اکای بوده خیلی. رقم یک زد رفت من رقم دو شوی پرنگو زنده باشه شوی پرنگو دوست آن باشه بگیر از دست دوست یک عروض محفوظ گرد دیگری بارلو اکای بروز یک کار بروز خدا کجا همه اشتکر من دارش باشه زنده باشه اکای تایسون من دارش همه کسک شماده کیراتون افهمت من دارش اکای تایس 806 شاینا 1200 روزگار مطمئن اکای فخردین جون 600 اکای حکیم جون 600 اکای ایرج 1200 اکای مجاهد 1300 بریم دالش رقمی 2 22 رقمی 3 توز اوشاکا نقشمه شاو 10 اکای فخری اوشاکا 10 بالا اکای تایسون جون 6 20 یک پار توتاکا جون 800 موندگی بود دیگه درو واردم بود کارتا زد 1400 میشه بود کارتا بزرگ 1200 مونا جون правильно правильно دوجا 1200 دوری ولی اکاد 1200 مونا انا اکاد رقم 3 رقم 4 میریم اکاد تایس 1200 دور اکاد ایرج 1200 دور انا اکاد با خودشون میرم سه اوش رقم 3 رقم 4 میریم ولی 200 رو پداکا اتوماتیک داریم که زدگی داد 200 پداکا داریم دال زنده باشه پرنگو دوست آن باشه که گیره دستی دوست یک عروض بار خود گیره دیگری بار دوست اکثر آن شمه اکای فخردینه یا بود 3 تقسیم افت طلب اکای حکیم اونا از امید 3 تقسیم ها رقم 3 زد رفتم رقم 4 اما اکای تایسن 1200 و 1000 اکا جانبه اکای فخردین شیرپلان 800 جمع 600 1400 1200 من کارتو دا بوزاکا اکای حکیم شیرپلان 500 اکای ایرج شیرپلان 1100 اکای مجاهد شیرپلان 1200 بریم دالش رقم 4 20 رقم 5 20 22 اکای رجب علیک سلام خوشم کجا سوزش پاکا اکای شیرنا خوشم که رقم 1 20 2 12 3 باشه 20 رقم 6 اوشا رقم 7 تاش میکنیم اکای شیرنا علیک سلام اکای رجب علیک سلام خوشم که میرن دالش اکای حکیم که اوشا میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین هیچ که وزدها و عبین باز درآمد بر زمین زنده باشه کجونوی ما رقم 4 تا گل میکشم خود پرابلم نیست می دالش اکای خیلی ناجوز رکی رقم کولدون صبر میکنیم شاخه جون کان تا صبر میکنیم او شاخه می کلمشون می جنگیم 6 زد رقم 7 زنده باشه شیطان دوست آنی من بلین گلی که وقت فراموش کنیم اکای راجو داریم شیطان اکای تایس شیطان جون 800 اکای فخردین جون 1000 او انا اکای حکیم شیطان جون 500 1000 او اکای ایراجون شیطان 1000 او اکای مجاهد 1100 میره دالش رقم 2 20 رقم 3 22 رقم 4 12 رقم 5 11 رقم 6 10 بکو رقم 7 10 رقم 1 11 رقم 1 رقم 6 11 رقم 1 با 23 رقم 2 میریم او شاکه تایسین میگیم چون زده پیت تایسین ها رقم 1 رقم 2 میریم گلش رقم 4 گل تمام کجون میره دارش زنده و سربالان باشه شیطانگو دوست آن باشه که یه دست دوست یک عروض با خود بیاره دیگری بر دوست دوست سربالان باشه شیطانگو
آن اکنون یک رقمی 2 رفتیم. 4 گل بدم اینا. ای بلند دارم گلی کسیم. اولا که فخرین درم مدن و سوسو میگه از تایی خطی تو در توزگاه مدام شا. اکه تایس شیرپلنگ 1200 و اکه فخرین 800 شنه. اکه اکیم جون 900 اکه ایراد شیرپلنگ 900. اکه مجایی شیرپلنگ 1000. برین دلشه زنده باشن شیرپلنگ و رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 22 میون 28 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 11 رقمی 5 او شاکا خوکوتایسون رقمی 6 میری او گلی автомат میپرن تق زنده و سربلند و خانوبان بشین تو در این خانه مبارک شود شیرین شود شیرین شود آنها 15 رقمی 6 میریم زنده باشی شیرپلنگ و او شود رقمی 5 یا رقمی 6 میریم همه کسب شای شیرین زنده باشی شیرپلنگ و دوست آن باشد که گیرد دست توست یک در روز وقت گیرد دیگری برای دوست من اکه تایسین 1200 روبل گرم اکه تایسین هم اکه فخرین جون 600 اکه اکیم جون 800 اکه ایران جون 800 اکه مجاری جون شیرپلنگ 900 اکه شیر سالون چه بود من که پیش اکه بودم رقمی 6 10 اکه برو میم رقمی 7 22 1 30 2 20 3 21 4 11 بافکم اکونه ساکه شیر بود خودشون میتونه که 5 بوشه 32 میون 38 کاف سی پیتوخ بود رقم 5 یک دادش بود هم 5 همون سوی یک روخی 5 او شانه رقم 6 می گل ریزا کس همون روز کنه خوش میجوشون بریزا او شانه رقم 5 میشه نه زنده و شیرپلنگ دوست آن باشد که گیرد دست دوست یک عروض برخود گرد دیگر عروض اکه ایراجون تنی میخواد خطی برابر اکه حکیم رفتشی او اکه 800 نگی ترم 800 نگی میون دارشی اکه ایراج افیل تقفو کو بین اکه ایراجون افیل تقفو کن بین شیرپلنگ خیلی برابر اکه حکیم رفتشی طبعا این هم اکه موجود 100 رو بولو یا تمام اکه موجود 900 شما 800 اما این اکه بود 5 باشون بولو میریم هم اکه تایسین شیرپلنگ 2000 اکه فخرالدین جون من 400 اکه حکیم 700 اکه ایرج 700 اکه مجاهد 800 میرین دلش 6 21 7 10 1 20 2 30 3 22 4 20 5 22 رقم میده با 36 رقم سمیریم او مگه در این دو گرگه اگه ملیسا خیلیتون خطی افتامات بیان اینجا بگن گرگه بخی بینک مساج میکنم گولی کسی بکا گولی هم اینه گولی باشه گولی میکنیم
حالا اکه تایلند اکا جون اوکو تایسون اوکو 1800 اکه فخردین جون شیپند اکه صدقه 800 اکه حکیم جون 600 اکه ایرج 600 اکه مجاهی 800 بود 700 بریم همون دا بود بایی رفتیم رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 حالا کمی شیپالانگو 4 و 22 رقم پنبری پرس شبوکم پرس پرنسیا پرس میگن نه که در جای دیگه او میگن پرس دیگه من 14 رقم پنبری خوش را کل میگیم مو پرس دیگه میرسی در کنه مو انور دا کل بوریم تمام گاب میده کسی جون 14 میگم رقم پنبری اینده باشه شیپالانگو دوست او باشه دیگه چهار پنبریم ولی آخرانگوش اگه گلی بودن که اکی ما آرمانگیش خریم هم اکه تایسون 1600 اکه فخردین 600 اکه حکیم جون 500 اکه ایرج 1100 اکه مجاهی جون شیپان 600 هم اکیمه شدنر 5 21 6 20 7 11 رقمی 1 10 2 23 3 10 برای دینه خوشید 4 21 رقمی 2 رقمی 3 بره گوش داد وارا گوش داد وارا گوش داد دست میره که میریم دلشی دو زد میریم رقمی 3 شدن زنده و سربالان باشه 4 گل جاب نیست انا اکا کلمک باشه دو زد رقمی 3 تاشکن 4 گل بدار انا ها های اکا که اخرش گلی اما اکا تایسون 1400 انا اکا فخردین اکا فخردین زدم رقمی 2600 اکا جون 1000 اکا حکیم جون شیپلان 400 اکا ایراد شیپلان 1000 اکا مجاهید 500 bu persi کرد میریم رقمی 3 12 4 22 رقمی 5 11 رقمی 6 20 7 21 1 10 2 10 رقمی 4 و 22 خوشم میگه رقم پنبری بشین چی؟ بخونی توضیح چوا؟ همه کنال شرکا شدید همش کنیم هرم پیرسی که شما بگم پیرسی خبی اون بتون تنوخی که هم پیرسیش؟ یکم که؟ یکم اکای تایسون اکای تایسون 1400 رو 1200 شما خودم دویا 1200 شما؟ خودم دویا شوک شوک ده بگیم دیم اکای فخردین نه رو دیمی 1800 شما یک سه دوسه دو سه وای 5 او اکای تایسون دوسه دو سه 800 شما 700 شما خب اکای حکیموف رقمی 6 ها
خب خب 400 را 300 رقم میمونه. 6 400 درست 300 میمونه. خب اکا ایرج رقم 4 ایرج رقم 4 چند سومه؟ 1500 بود کش کارتاش دا کارتاش دوزی. 1500 خب اکا ایرج 1000 دوشی کارتاش 1500 کارت دوزی. اکا مجوهی رقم 7 اونجا رقم 7 چند سو داره یکم 500 400 جمله. من که نوباد کیه؟ اکا ایرج اوخه 1000 دوره 1600 اکا ایرج 1000 دورشی که خیلی سوق خوشی کنه جان تاب کردن 600 دوشی کارتا زد 1100 میمونده. правильно اکا правильно خودت دا بازی میدرم بعد دیوای خود کنم اکا فخردین زد 1000 مونده اکا جون این اوز کارتا دا 1500 میمونه. کارتا دا بازی وقت اکا میزن التماس تو 600 دبا ببینه که اوخی 500 دبا بتین کارتا بود دا بازی میدره شینا اکا جون من میخوام شوگی می نوباد کی؟ نوبت کی اکا میری خوش شرکت اکا برو یار اکا خوش شو خوشم نمیاد. این السلام اگر علیکم. خوش شو اکا نهی میماد یکم بریم دا شیرپالنگو اکای نه، نمیمد نمی‌مد. جونم جد بعد شیرپالنگ دیگه این اونا نارد اکای کنیم برو بعد بریم اکای موجای جون چلی رجب ایو میگیم با اکای این رجب بفر فهمیدی رجب بخون میفهمونیو هوای سوز نویس همه تنه شما تو دو خراب بنویس شد میریم همین تو شیرپالنگو رد رقم بگیم خود 5 میفهمم بروی نهی رقم مایه با 5 اکای 11 آمده شیرونار شیرونار. میریم رقم 6 رقم 6 10 آمده شیرپالنگو میریم او میگیم رقم 7 20 آمده شیرونار میریم رقم 1 رقم 1 10 آمده شیرونار رقم 2 آنها 22 آمده نارد بینم بعد رقم 3 رقم 3 22 آنها باردار از چی جوی جنگ دار شد اکای موجود خیلی تمام اکاجوی ما بعدی کو پاس باشه که قبول میریم رقم 4 شیپالنگو بسیار باردار عزیز بازمون ورقشن کلاقش کدوشش دای میریم شیرنا کنی سویبو رقمو رقم 3 میکشیم اکوز ما سویبو رقمو مرحمت کنیم تمام اکای موجود جون تمام اکاجوی ما تمام بریم اکای موجوی جو پاس میکنم من میام خی باز میبینم که اصلا میخونم میبینم که شیپالنگو ما وارکده اکما رقم 2 رقم 3 میریم داشتی اکای موجوی شیپالنگ رقم 7 گرفتی شدنا بریم داشتی رقم 7 دروم کنی بارداری قاندون اکای ایراجون شیپالنجو رقم 4 درو وارده میریم داشتی شیرونر اکای حکیم رقم 6 درو وارده این نارد بینم اکای حکیم جون رقم 6 درو وارده آن اکای سویبو رقم 1 5 اکای رقم 5 کی بود جدا اکای تایسون هم جدی اکای تایسون اوز اکای تایسون شیپالنگ او اکای فخردین جون سوزی خوبی اکای جون سلامتی خوبه شیروی نار اکای تایسون هم جدی اکای تایسون جون بوزی وارش دگه شیر نه بوزی وارش دگه میدرو یکا رقم 1 5 میدرو ری تمام اکای فخردین جون قبول های آن اکای شیپالنگو اکای تایسون رقم شدرو وارده تمام اکای تایسون جون رقمو دا بوزی رفتیم کدوم میزنه شیروی نار 1008 اکای شودی جون سویبو شکل ما گرفته شیپالنگ جون صبر میکنیم همه قسم میجنگیم پوزی دودار نماز شما خونم میبیا بودا روز وقت زبان میکنه این نار بینم بریم اکای ایراجون همه چیزی شگیفتی کلی 4 5 میگه بریم اکای شود جون چیور دوره اکای جون سلامتی خوب اکای اما خوب اکای فخردین جون چیور دوره شیپالنگ کور مولکو تپیش دید همین قدر کور رو تماشا کرده این چرپ اونا اومد یک لنگ چی گناه داشتی شما نزدیشن همون 4 5 اوکی بده پیرسی کی باشد پیرسی کی باشد اکای رجب جون پیرسی کی باشد بریم اکوی من کدوم میزنم او شوار میمونیم اکوی من 3 تقسیمش میکنیم بارخای بوق شدم ها اومد یک شدم آگه چه خالی مونو او بریم کدوم میزنم شیپالنگو 1800 اوشک جون شوار این ناتون بینیم شیپالنگو او میگیم اکای رجب جون پیرسی کی باشه آها اکای شده بیشتر میدونم بریم اکای موجود جون شیپالنگ جون رقم 7 اکای درو واردی شیرنا 100 دیگه میمونه 400 داشت اکای ایراجون رقم 4 اکای ما درو واردی 1000 داشت اکای ما 1200 میمونه شیپالنگ اکای حکیم و شیپالنگ جون رقم 6 درو واردی اکای ما او میشیم اکای تایسون جون شیرنا 1200 اکای ما داشتی اکای 600 دیگه میمونه شیپالنگو بریم رفتیم
تمام رفتیم شیرونه هم اکنون بربوری هم اکنون پیشروی. اون میگیم رقم 3. رقم 3 شیرپالانگو ای آنها شکوفت. 3 تا دیلک خطورا گمانده میریم. رقم 4. رقم 4 20. میریم رقم 5. رقم 5 20. رقم 6 ای زنده باشین اکنون رقم 6 22. انا که کیم جدا پاس گو باید دیکن رقم 7. رقم 7 20. رقم 1. رقم 1 21. رقم 2. رقم 2 11. شیرو نه بردی رقم 3 اکر آش هم میگیم 1800 در رقم 4 میریم. او میگیم شیفانانگو او میگیم اکای شکریدیم شما در کجور ما آنها تلفن رو بدونیم زاکی آسش بیرون بخونین آنها میریم. ای برادرو میگذنیم آش هم میگیم او میگیم آش برسون اکای شدیم تمام اکای مجایدون پفتور یا کجور ما میریم. اکای حکیم جون پفتوری اکای مالیک جون سلام علیک اوش 4 گل تمام اکای ما 4 گل بوشه اکای حکیم جون پفتوری اکای ما اکای بروجون او میگیم شیپالانگو او میگیم یک لایک چی گونه داشت که شما نزدین نه خدا فورم خاموش کردین تمام اکای ما راکت کن او اوش دادی میریم هم اکنون در بربوری هم اکنون در پیشروی. او میگیم یک فرم شیپالانگو میشه این نه زنده باشن اکای ما کنی اوه انا میگه لایک و کلا زدم شیپالانگو کی نه گفته ثابت ما پاس بادی کن اکای ایرادو خود دیدی اکای گفتی بادی کن ما پاسم پس یک ایوک بوستا برام شد نه ای اکای روسیا جون سلام علیکم تمام اکای راجون کیم اینجا ما ناوف پاس کنیم میریم دالچی اکای مجوی جون شیپانجون او اوش دیم اکای ایراجون شیر نار اکای کجون ما میمونم 1100 روبل دیگه شیپالانگ اکای حکیم جون راکت هم میکنیم اکای جون اکای فخردین جون اوشتک جون شاکه 800 داشتی کلوسی 1800 دیگه 2600 میشه 2400 میمونه اکای تایسون جون شیر نار 400 دیگه میمونه اکای تایسون هم بوزینگ بابر ای نار هم بیدون اکای پورن اکای بین دکاس علاقه جنسی میشه کو اکای حکیم جون راکت اکن اکای جون ما میکفونیم شد اکای موجود پفتار گفتگی وای یک تا دیگهش موندگی 100 دیگهش موندگی کنه میکن شبریم کنه چیکار میشه اکای حکیم جون اکای شیپان جون پارت اکای جون ما میکفونیم شیر نه پارت اکای جون دقیق قدر وقت اکای جون ما حوزی خود می پارتوتی شیپان جون دقیق قدر وقت اکای جون می پارتوتی بازی را میکفوندیم تمام میریم اکای ما رفتیم رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 شیپالانگون نکنین و فقط پارت شیرنا کفونده گیرین وقت نگیرین رقم 6 20 اومده این نرخون ببینیم او میگیم رقم 7 20 اومده انا اکای مجوجون پافتور شیرنا رقم 1 رقم 1 21 اومده رقم 2 رقم 2 21 اومده انا بو چیگه میشه شیرنا بو چیگه میشه کنی رقم 3 12 اکا جون ما رقم 1 2 5 واره کنه 200 روبلی واره ویگرش 1000 رقم 6 میریم 1200 روبل مرحمت تمام اکا جون ما میریم کنی شیپالانگو سخن کنین اکای مجوجون رقم تمه دروری میریم شیپالانگو 200 روبلی واره کنه شیرون اکای حکیمو شیر نمیدروی تمام اکا جون ما تمام اکای حکیمو جون کنی بگوین کی پول پارتو میریم واره کنه شونه رقم 1 2 5 اکای فخردین 3 شدرو وارده اکای شودی جون هوز یک منو اکای حکیمو ندروی تمام اکای کی جون صبر میکنیم اکای بروجون هوز اکای نوی ما امجاد میریم او میگیم رفتیم چور جورج در گفته اکای حکیم شش درو وارده اکای شیپالانگو همه در جاکای خودش درو ماده اکای حکیم جون چند سون پالت شیپالان جون میریم ایرستم شش میکشیم اکای کی جون صبر میکنیم اکای شود جون صبر میکنیم شیپالان جون هوز اکای خورمیشو میجنگیم تو سحر شویره نمود امجین تو 5 6 تو وقت کی شما بدن اکای خودش گرفته اکای شود جون اکای گرفته خودش شیپالانگو مینویسه که کی چند خدا پارت افتاد شیپالانگو مینویسه که چند خدا پارت افتاد بله اکای راجون چور جور داد اکای مجوجون هوز میبینیم شیپالان جون
акай муҷоҷон шернар ҳоз мебинем наро бинем ау мегим ҷола давотар кардем кафон сар кардем шепаланго каломи дар каламо бузегем керо шафтамата хориҷ граната ай арӯсошон боша овшафати ҳажаркар нархон бинем ау як борга шерона блеф мекунем мошик талаб баъд мерем дамши ҷола давотар кардем кафона сар кардем мерем мемонем акоима якта ина сета акоима тақсим шуд берем ай рақами 6 рақами 5 якоша нишон дода ида гӯлат гирифти реза реза касе аймон ноз кунаи қошун ҷоҳош буреза ау мегем рафтем шепаланго акай муҷоҳид шепаланҷон 400 омад акаҷома 100 дигар мемона берем дарши акай эраҷон шерна акаҷома 800 мемона астағфирулло бесем ма 300 сокадис акай муҷоҳиҷон 200 мемона акай эраҷон 900 мемона акай ҳакимовҷон шерна 300 пафт акаҷома оошдем акай фардунҷон шерна 2200 мемона акай тайсинҷон картош дар бузия мерем тамом 1200 ошла кадом мезана рақами 6 22 ана ки чӣ гап меша акай ҳакимовҷон чӣ гап меша рақами 7 21 хок кунад рақами 1 21 хок кунад рақами 2 22 ана шерина ба фикрам чӣ гап меша рақами 3 да рақами 4 да рақами 5 да акаҷонома рақами 2 ва рақами 6 22 бара када ай рақами 7 мекашем марҳамат кунед 600 рубли бара бигишмон 1600 марҳамат кани соҳибои рақамо акаҷонома кани менависем ау мегем кани 600 рубли дакимедра бара када шуна рақами 2 ва рақами 6 бале акай фахринҷон рақами 3 рака дуровардаги буди ки ака 2400 дошта акаҷома 2200 мон тамом доштем мерем рақами 3 таме дуро акай фахринҷон мерем акай тайсинҷон шерна рақами 1 дуроварда кани 600 да акай эраҷон суҳбат мекунем акай муҷоҳиҷон ҳаяй ҳуяй мегем акай муҷоҳид 700 дуроварда мерем шерпаланго акай тайсин дуромада акай муҷоҳид рақами 700 дуровар кани шерпаланго бо ки медурояд акай тайсин рақами 5 холияй акай фахринҷон рақами 3 холияй акай эраҷон рақами 4 та намедурояд тамом шерпаланго рақами 3 4 5 холияй кани берунай майдон тамом акай эраҷон рақами 4 шагифта 3 5 холияй берунай майдон ягон кадоша марҳамат акай эраҷон шерна рақами 4 варада дуровардай акай ҳакимов рақами 3 ра дуровардай якум шерпаланго акай ҳакимов нависа рақами 5 акай брода метим звук нестай мега шерпаланго звук ҳастай ё ки нестай мерем далши ау мегем шерпаланго ау мегем акай муҷоҳиҷон акай эраҷ шерпаланг рақами 4 та дуроварди мерем тамом шерпаланго боша мерем акай ҳакимовҷон рақами 3 айхтай акай буроҷон шерпаланҷон рақами 5 метунта меша акай буроҷон рақами 5 берем шерпаланго ракета мекунем 600 акаҷома 600 шерна мерем шерпаланго далши акай ҳакимовҷон ракета мекунем шерпаланҷон акай ҳакимов рақами 3 раги меша акаҷома ракета мекунем акай муҷоҳиҷон ракета мекунем мерем далши кадом мезана шерпаланго 3600 рубл ош шавад акай муҷоҳиҷон парту шерпаланҷон мекафонем то нафартен акаҷонома бахши кафонда наметонем агар ки набоша пас гӯен хай ягон кас аст ки мерем акоима далши ау мегем брен шерпаланго ягонсуми брен охи ягонсуми брен акаҷонома мерем далши акаҷонома касе мезана ошак ҷон шавад ҳамаксона борбори ҳамаксона ҳикаи акай ҳакимҷон 600 омадай шерпаланҷон 600 омадай берем ау мегем ҷола да отар кардем шерпаланго кафона сар кардем мерем омад акай муҷоҳиҷон омад шерпаланҷон омад мерем шерпаланго як борга акоима блек мекунем анаки кадом мезана 3600 рубл оша брем ягонсуми брем кадоме ки вазиятотон турбай брем мерем ай рақами 7 шерпаланго ай рақами 7 кадом мезана ошак ҷон шавад ау мегем
Avu megim menayse ki çan kadar part of day. Avu megim. Tamam mere şey falan go akay tersinjon. Akay tersinjon raket ham mekineyim. İstodagi maka. Akay tersinjon. Şey falan 400 şakacıma kısa diğer raket ham mekineyim. Merin dash akay mujojon. 400 akacıma part of daka o meşeyim. 400 akacıma parti o meşeyim. Akay erajon şey falan jon. 900 akacıma ayakı daka 300 memuna. Merin dash rakam 4. Akay ki Hakimov. Akay Hakimov şerinar pıl da kacılma o maç şerinar o meşim akay brojon şerinar o meşim pıl doma. Tamam merin şey falan o kadın mezan oşak jon şava. Akay tersin jon habadi varam me parto merin. Tam aklımda bu boy. Okey boşa koyma kafam bıknem me kafanım şa. Gıla da o tar karim kafana sar karim. Çor yak okey yaksım yazız. Akay ki Tyson rakami çor yak hatimeriaka. Akay Tyson rakami çor yak hatimeriaka. Okey boşaka yaksimi okey bugaka me kafanım şa. Akay Hakimov. Vara akay 600 ya 300 nestay. Vara 600 ya şey falan. Akay Hakimov jon vara 600 ya. می‌بینیم akacunla tamam okey boşa tamam akacuma me kafoneyim. Tamam akay tasjul hazır doma da akacunla ayxı da akacuma memona 800 bulur. Akay Hakimov vara şey falan tamam okey boşa okey me kafoneyim şey falan o kalimeden 3600 rubl o şav. Akay Hakimov vara 600 بدaka rakam ise taka durvardi 600 part ofti tamam merin. Rakami 7 şey falan go زنده باشه شیرونر 21 یک کیروتون автоматای او میگیم باید اکه فقط در اخته میره رقم یک شیپانگو آنکه چیزی برماده استای خاکی خنه برماده کیری تو برماده بریم رقم دو اکه فقطین شیپانان اکه فقطین جو بین سیم دیلشتم بوده که زود چور کبیلیان رقم 3 اکای حکیموف جان ای بین اکای یک تا دیگر باید نمیت بود 11 موده رقم 4 اکای ایراجون شیپالان 20 ای همه یک کسوفاتیش دیگه رقم 5 11 آن اکای رقم 6 آن این بافیم که ریشه ایشه رقم 6 شیپالانگو 11 آن اکای شیپالانگو یک لحظه میستیم 10 20 11 2 20 11 اکوی ما بردی رقم هم اکای موجود اوش هم بگیم کیرش автомата айшуно هم автомата میریم ای رقم یا میریم رقم 7 اوش هم اکای موجود خاطی همون از رفتگی بودی بگو اکای رقم چند سومن بودم تمام اوش هم تمام اکای موجود جون پس بوشکل ما پس اکای نهمی مای امجدی اکای نهمی مای جون امجدی شیکالان اکای نهمی مای رقم 7 پولیش ده باز اکای شدی جون یک لحظه اکای ما بناباد رفتیم اگر که اکای نهمی مای نباشه شیکالان جون داکی میشیم داکی برو نبادا دار اکای برو جون شیر نه رقم هفت اکای اختای راکتاچه اکای شد جون خود اکاجوما دنابا اکاجوما صبر نگیم و اکاجوما خور میشن این نار دیدیم اکای موجود جون دو واتساپ مینویسیم اکای 3000 تکا راکت هم میکنم میریم داشتیم هم اکنون دا بربوری هم اکنون دا پیشتری او میگیم شیفانگو او میگیم او شوانا برادر از او شوانا میگیم برادر از دا این برادرم ریسک مواد کده رنگی شمو او شوانا میگیم اخیر او شک جون شوا گلا دا اوتار کدیم کفون سر کدیم تمام شیپانگو میریم اکای تایسون جون شیر نه رو افتاده نمیشه مکاجی ما 600 میمونه اکای فقط جون رو افتاده نمیشه مکاجی ما 2000 او میمونه اکای حکیمو جون 600 او اکای داخل میتیم مکاجی ما 500 میمونه اکای ایراجون شیپانجو رو افتاده نمیشه مکاجی 200 میمونه اکای موجوید رفته بجای اکای موجوید اکای برواردیم اکای بروجون شیر نه رقم 7 اکای شیپانجو اکای شیر نه اکای کی جون بروجون چند سومون پارتوتی شیپانجو بنویس شیر نه تا اکام سخت میریم هم اکنون دا بربوری هم اکنون دا پیشروی رفتیم شیرونه داشتی کدام میزن اوشک جون شون شوم تمام اکای بروجون شیرونه 500 دیگر میمونه کیروتون автомат شیرونه خودتون گرانات یا خبر گیم بونا کفا میرین رقم 1 اکای فخر جو شما دا کجو ما 20 اکای فخر جو چند خانه بودیا کا چند خانه بودیا ها میرین رقم 2 10
رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 21 شیرنا بربودی رقم 5 اکای تایسن اوشما میگیم 5 با 23 میریم رقمی 6 اون میگیم شیپانگو اون میگیم اوشتاکی جون شوا شیپانگو اوشتاکی جون شوا ناتون بینو شیپانگو میریم اکای فهمی جون شیپانگو در کجا بودی اکا جون میریم اکای ما میریم داشتیم هم اصلا بربودی هم اصلا پیشتاگی گلا دا اتاق کردیم کفون است او شوا بالا اکا جون او شوا اکای فهمی جون میریم اکای حکمی جون شما شیپانگو او شوا میگیم اکرم او ناتون بینو شیپانگو یا برگا شما بلک میکنیم یکاشیم شد هم اخونده بربوری هم اخونده پیشتاگی میمونیم اکوی من میبریم شد ای رقمی 6 میکشیم شد ای ناتون بینو شیپانگو ناتون بینو گلا دا اتاق کردیم کفون از ساعت کردیم ای میریم داشتیم مالکه بجای ما توجیکستان دا بودون او اکت زیرات مرده چی اکا میریم اکای تایسن جون شیپانجون اکا حضوری او نمونه اکای فخردین جون شیرنر حضور 800 نمونه رفت دادن میشیم اکای حکیم جون 400 نمونه رفت دادن میشیم اکای ایراجون 100 نمونه شیپانجون اکای بروجون شیرنر 400 نمونه نارد بین مکاجون ما اکای موجود کجا شده اکا جون ما مینویسیم وقتی کی چی در واتساپ میریم رقم 6 شیپانگو 10 اومده رقمی 7 20 اومده اوز میبیا اکای حکیم جون اوز میبیا 21 اومده رقم 1 رقمی 2 خونده است اینا اومده اکا جون ما دور نمیریم رقمی 2 21 اومده افاد خوردی رقمی 3 10 اومده رقمی 4 20 اومده رقمی 5 گوشه شیپانگو 20 اومده اکا جون ما شیپانگو بوزیمون وارچه شده کلاکش کدوشه شده رقم 1 رقم 2 وارا کده شیپانگو 300 روبلی وارا رقم 2 میریم مرحمت کنین همه قسم میدروین کنی شیرونا بنویسین شیپانگو کی وارا میدرویم او برو چی تنکاری نکو بریم وارا کده شیپانگو رقم 1 رقم 2 هم اکای حکیموف درو ماده اکای تایسن 5 درو وارده اکای برو 7 درو وارده اکای فخرین 3 درو وارده اکای ایراجون شیپانجون رقم 3 تا میدروری اکای ایراج چون شدیم اکای ایراجون تمام اکاجون همه شیپانجون در چیزاشون 6 تای در جوشون 6 تای کنی تمام اکای موجوجون باز اکای پرس رکت هم میگنیم میکافونه شیرونار او میگیم شیپانگو او میگیم گلا داوتر کردیم کافون از سر کردیم ای ناتون بینیم شیپانگو خوش اومدین اکنیم ما خوش اومدین بریم داشتیم تمام اکنیم ما کدو میزنه 1800 رو اوش توا اکاجون ما یک میلیون صبر میگیم بعد دیوارم حافظ خودش میشنم مخلصای حافظ پرسیستم مخلصای حافظ پرسیستم تمام اکنیم ما سخاناتون بلبون سخاناتون بیشتر آنها بریم کدو میزنه اوش توا او میگه شیپانگو خوش اومدین شیرون همه دا بلبولی همه دا پیشتری بریم یا برگه شیپانگو میشونیم یا برگه که ما بلیفی ایروی میلیون است میکنیم تمام اکای ایراجون حوض میبینیم شیپانگو حوض میبینیم بریم میمونیم اکوی ما 1 تقسیم 3 تقسیم تمام اکای ایراجون اومدگی 500 رقمی 2 میریم رقمی 1 یکوش نشون دادگی بود هم خدا بگوییم هم خدا پیشتری اکم جویی میریم همه اکای موجود در پوش پارتیم هم اکاسا شیرونه اوش شاو میگیم اکای موجود شیرونه اینا شیر به پلنجون 3000 دکار راکتا کنی او رفت میریم شیرونه اکای تایسن جون شیرونه رقم 5 اکای ما دروالی 700 نمونه شیر پلنگ اکای فخر جو رقم 3 دروالی 1500 نمونه شیر پلنگ اکای حکیم شیر پلنگ جو رقم 6 اکای ما دروالی 100 نمونه شیر پلنگ اکای ایراجون 500 پارتکا قطعی 100 دوشایی دکار 600 میشه 300 نمونه شیر پلنگ اکای بروجون رقم 7 اکای دروالی 100 دیگر نمونه بریم کادو میزنه شیر پلنگ اوشک جون شما 1800 روبی
рақами 2 рақами 2 21 рақами 3 рақами баъди акаҷома анаҳа рақами 3 шейпаланго як ҳодисатеве омадаи 30 омада не ки 30 номардай рақами 4 рақами 4 21 омадаи рақами 5 рақами 5 11 омадаи рақами 6 рақами 6 10 омадаи рақами 7 шейпаланго 12 омадаи рақами 1 боша шерунар рақами 1 11 омадаи бардори азиз бурди рақами 3 акай фахриддина ошама мегӯем 30 ба 30 номар зад мерем далши ошама мегӯем акара ау мегӯем акай садиҷон салом алейкум шейпалангон акай садиҷон хуш омадед мерем ҳофизҷон бихер ҳофиз садқа бихер ина шерона ҳофизи девона чун омад ошава мегӯем акара рафтем акай садиҷон салом алейкум акаҷона ау бугу ау мегӯем ҳамин қадар порно тамошо кардем шармтона омад як лайк чӣ гуноҳ дошти шумо назадед шарм мерем акаҷони ма далчи шейпаланго картакаши ма чӣ хел айкан як баҳо метиҳем мерем рақами 4 рақами 3 задай ҳамаатон дар шейпаланго бубурӣ ҳамаатон дар пешравӣ ау мегӯем ширина акай фахриҷон ошава акай садиҷон ҳозир акаҷома як навбата туғри мекунем ака абизати намешавад чӣ намешавад акай тайсинҷон акай тайсин 500 дигар мемона акаҷома акай фахриҷон ширина карта акаҷома зад 1000 плюс акаҷома 1800 3100 мемонад дидена ҳофиз уже сараш чӣ хел кор мекунад мерем акай ҳакимуҷон ош дем акай эраҷон рафтуда намешавад акаҷома айхда акаҷома 200 мондай акай буроҷон ширнар ош дем акаҷони ма амҷадам акай шудиам байшкин мерем акаҷон ма навбата мехонем гӯш кине шейпаланго акай раҷабовай акай раҷабов шейпаланҷон навбатай акай шудияй акай шодиҷон ба хити ширнар акай раҷабов навоша ба акаи садиҷона я акай садиҷон нард бинем кер дафтамата акай хоҳед граната мерем даш кадом мезанам ошак ҷон шава ау мегем Шоя акаҷону ама қиса хушомада мерем далш кила даво тар кардем кафон сар кардем акам уҷа дорӣ кардем киҷоди келш автомата рақами автомата барои мегем рақами 420 мерем акаҷону ма ҳама қиса хушомада рақами 5 10 ака акам ау меҷангем акаҷон 22 нарадим ака 7 11 рақами 1 20 рақами 2 11 рақами 3 шеринар 20 ако рақами 6 ошо рақами 7 мерем ана акай буроҷон пафтури шеринар хушомада дар акон пафтаи зинда сарбаланд бошем шеринар дӯст он боша ки гирад дасти дӯст як арӯз ба ахтуд гирад дигар ба рӯз акай бурӯ пафтур акаҷони ма шанк зар мерем рақами 7 ҳама каса хушомадем ҳам чора гол мекунем ҷонои ма билетаё ҷонои ма мересем баша мер акай мансур шокари шеринар акай мансурҷон 4 рӯз акаҷони ма бозӣ кардиста акаҷон шанк зар рақами 7 мерем як голи акаҷони ма 4 голи мерем акай буроҷон пафтур боши шеринар ракета мекунем акаҷони ма мерем далиши больше менши о акай тайсини шеринар 300 мемонад акай фахриддинҷон 2900 акай ҳакиму шерпаланд 500 акай эраҷ 100 акай бурӯ пафтур боша акаҷони ма ракета мекунем шеринар акай буроҷон ҳаминҷа акай буроҷон як кас пул парз мекунем акай буроем акай буро боша ё не тамом акай буроҷон барои ки нав дидем ки ба кадом ном меояд тамом акай буроҷон 600 пардаги 500 дигар партои нагӯям мешавад бурдан шагирем никта фаҳмем ном фаҳмем чия рақами 7 ина акам 22 бад неста 1
20 رقم 2 21 فخرین او میگن شی رقم 3 10 ای رقم 4 گوزی کو نار برما 20 مل ستای نار رقم 5 22 رقم 6 شرنا 10 اکاجون ما کویا برا درو 7 5 برا کلا رفت برا درو ما همه شی پرانگو برا کلا 7 رقم 5 برا مدرن شی پرانگو 300 روبلی دوستا که فخرین اکای فخرین دوسته اکای تایس رقم 1 اکای تایس رقم 1 اکای اکیون خواهد شش پاربه مدرویا اکای ایراج چورا مدرو اکای ایراج اکای ایراج رقم 4 تام اکای ایراجون خود ساد رو دستال گیم پاسش نه میره رقم 7 نشون داد رقم 1 رو شی پارانگو درگیر اوش جون شما آنها 1800 رو بود kartı piti çıkmaz. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. من دارم شکر. یاد برام از زمین. عجب گلی نازنین. دید که وزد ها و زمین. باز درمد بر زمین. او مگه شی پرنگو. از زنده و سربلند. انا بودو شیرنا می اکایی. ایراجو خود سال گرم پارت شیرنا. تمام کردم. من میرم میکافون میرم. اکی ایراجو 500 پارت. رقم 1 بره درگیر اوشان از درگیر یومبو شیرنا. زنده باشین شیرنا زنده باشین. اما اکاجون اکای فخری شیرپرنگ 2300 روبلی دیگر. رقم اکای تایسن او رقم میشه اکای حکیمون شیرپرنجون 200 در رقم صدقه اکای ایراجون شیرپرنگ فتمن 300 روبلی دیگر اکا بریم آمد 500 هیچ که گونسومی نرفت شیرپرنگو یا گونسومی نرفت باشیم بکفون و رقم 1 و رقم تایسن اکا 21 неплохо. ولی اکای تایسن جون 500 بود و اومدن ما داکا خودت برو فوق اکای تایسن ما ششتم 500 شی شدم اکا جون رقم 6 داکا بعد وای خود کلم اکا جون ما میریم 300 شی اوش داکا رقم 2 11 رقم 3 ما уже دیم خدا کشیم پاورا شد 11 4 11 اکم خو اکا اکم اوزا دیم خو نوارا رقم 5 12 رقم 6 20 رقم 7 اکای برو اوش اکا بسته ابوسی گرمی کیو قدر میون میدم میکنم بسته کارو رقم 7 زد اوش اکا او میگه اکای تایزنجو ما 6500 شکا شدم رقم 6 زدم شدگه و اکای سو کرگ بود بعدی وای خود کلم 300 میون اکا ما میری با مرا شدم جا همون 4 گل بشه گلی اکای تایزنجو رقم میکنیم رقم 7 اوش میگه داشت رقم 1 همه دا بود گلی همه دا پیشنهاد شیرینار زنده باشه شیرپرنگو اکای رقم اوچه دگو او میگه شیرپرنگو و چوکی دا بیرن او میگه اومد افتی دا رقم 7 میون شد رقم 7 میون 22 بود چند رقم شکر و اکای تایسن و فهم دیختش برا بود ما ترا یا رقم تو خود رو اکای تایسن ما ششتم 500 داشتی و اکای سوکتوگا 500 داشتی شدن رقم 6 زد بعد وای خودم 500 دو خود درو واردم 300 مون بعد داورا یا رقم درو واردم مخک رقم 5 تا اوش نمکا میریم اکای تایسن جو پاسوش حرکت میکنیم اکای فخرین 2100 نمونه اکای حکیم و شیرپرنجون 100 نمونه اکای ایراج شیرپرنج 100 نمونه اکای برو 500 و 2200 روبلی دیگر اکا جون میریم درشی حالا اکای تایسن جو می پارتا میکافون شیرونه اکای تایسن جو می پارتا شیرپرنجون اینا با فکر تایسن جو هزار پارتو میریم زدگیر اوش نزدگیر یونبوش اکای ایراجون تو 300 و 200 موشه نه 500 پافتالی بله 200
بریم اکای تایسون همینجا اکای تایسون نه آپلوش اومدن بگیم شا چی؟ جمعه اکای تایسون برو مگه 800 روز گرم اکا بریم دلچی اکای تایسون ما شنال بریم اکای تایسون بیا کی تو خطونا شانه شنال شتو بی باید اونو فهمیده شا اکای تایسون جمعه در کجانی ما هزار پارت اکای تایسون اکاجون 800 روبل دیگه رفتیم رقمی یک 23 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 اون اکاجون ما 23 کارت اکای تایسون جون هزار پارت خود آوردم 800 کارت زد شینا رقمی دمیریم یک زد رقمی دمیریم همه دا بود بوری شیرپلنگو همه دا پیشروی زنده و سربلند باشه اکادمی ما شما در اکون سالخان دوستانی مهربان رو گما کنید گرزمه اینه مرقم دو زنده باشه اکادمی ما زنده و سربلند چهار گلی کرد همون چهار گل میکنه اکه ایراجه اون نویسی گل بودالی نفت شیرپلنگو ما خیلی تکتشیده همین نویسه گزی ما فرموز میکنم تمام اکه اکنجو پاستور بودن میگه شیرپلنگو پاستور اکادمی ما صد روز اکه اکیم خود شیران اکه اکیم جو خود صد روز اکادمی ما هفت گلی گاب نیست بریم دانشی رقمی یک زاید دمین سه چهار گلی پنج شش را هفت گل اکو سخن که شیران فقط شما لاب تار کنیم و در خدمت شما شیران اکه تایسون جون 800 بود 1200 مومد اکه فخردین جون 1100 روبل دیگر مکان اکه حکیم شیرپلنجون اختمنا خیلی او در کنسخان علالا اکه ایراجون شیرپلنج 100 روبل نونا اکه بروجون شیرپلنج 2100 مونکا بریم دارش در اکون سخان هم اکسا شونی گای دستو کارتون غلطلا گرمشان موت کناتونو دو پیش بخوادا 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 این چی بالوزا دستی مرا یک ده اکا بو رقمی 4 رقمی 5 بریم دلشی شگیر در دکت کرده دوباره اکا که میجا شنر به او شگیر خواو شگیر نیست اون ما او شف مرا او همین کنم از تازه تلشمو با گلگر نیست 5 گلی با گلگر نیست اکا که مسازه تلشمو اون اکا که میجا خیلی اوشی را که تازه شنر میراش همه دا بود گلی ما همه دا پیشروی اون مگه میریم زنده و شکجانه ما رقم 5 رفتیم 5 گل هم اکه تایسون 1000 اکه فخرید 1700 اکه حکیم شیرپلنجو اکه ایراج شیرپلنج 600 100 و شکجان اکه برود 2000 او اکه ایراج 100 دوشتی کارتات زن او اکه حکیم جون توگره اکه افید فقط پیش کشیدن جون افید پیش کی گولی وجودی کارتا کشتگی رقم 5 12 رقم 6 11 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 با 21 هی لالا 21 اکو برام میدونه شیرپلنگو او میگه برادرو مرحمت 300 برام میدونه 7 رقم 1 می شیرینار اد صدی توی براشدی اکو ما 7 1 4 200 روبلی برام مرحمت صاحب رقمو 200 روبلی میدونه شیرینار کو اکادمی ما اکای فخردین بابا ساعت خیز رومان اکای تایس پای اکای کمشار
Akay Fakhridin 2 Akay Tayson Akay 5 tamam gel tuğa kalkın hocam. Muya gon çıktan öte bak dönüme. Şaş hakim pamerin. Zadagira oş jon şaş falan go. Hama da buri hama peşavi. Azor da sağ dur. Beni darışı. Like at vermek falan. Like at. Liking, megimi darışı liking. Au megimi gül barma azamin. Zak bolin azamin. Dit ki vazat hava azim boz darma barzamin. زینده باشه شیطان و دوست اون باشه دیگه دست دوست و روز با خود گیره دیگری بر دوست زینده و سربالنده اون عباد و شکره نه از اون دوست ها او شواکر بگیم اون مردم ها دکر کمیجا شایده اون دگر شده دکر بریم کس میدونم او شیجا اون شواره هسته هر که رقمی 7 یک چوباکر اکر فخری جو شیپران 1300 مرکجم 1700 شیرنر اکر تایس مرکجم 800 شیرنر رقمی 6 اکر حکیموجو شیپران 300 مرکجم به داشت رقمی 7 300 روبل کی میراتن شیپرانگو اکر میگه رقمی 7 700 بریم نباشه می کپونو میشیرنر bazı belgeler oşu John Shaw'a. Hafta çoğu köyüse keburu hafta çoğu. Hafta çoğu keburu şöyle kafayı. Hafta akay buru akya rakam tabi bırakı şeyler da kazma istila sadrubli. Akay buru barakam bir şeyler kadro şoğu köy kadi. Çora hafta. Rakam yak. Da. Rakam 2. Tamam tuğla arkada kadyon. 20. Rakam 3. 20. Rakam 4. 22. Rakam 5. 20. Rakam 6. 3 rakami 7 20 rakami 6 oşa rakami rakami 7 aka hakimu famegi aka hakimu hazır 2,400 oşa fakadın ma merin dal şarjal me iyi var rakami 7 hamala bu duri ve hamala peşravi au mege gül reza kasa bu nosma hoş mu coş bu reza au mege me dal şera زینده و سربلند و کنابا بودیم گوش توشتور میشه رقم چورم میون ششکر 1400 گو اکل لیستا پالاکل تکرکسون جون اکل تایسون جون شیرپان 800 و 600 اکل فخریدن 1300 اکل حکیم و شیرپان 300 بود 1700 1600 محجور کارتا دا بودی اکل ایراد شیرپان 500 میلیون اکای بروش پرنگ 1000 شکایت 1900 روبل دیگر دونم بریم داشتی رقمی 22 بد نیست رقم 1 10 شکایت چی 2 10 3 20 رقمی 4 12 هیچ جا نمیشه رقم 5 11 رقم 6 11 رقم 7 hoşara رقم 1 جابگادیلا ای خوره از زمان زنیمونو بسر زمان زن بخاکم نایبارم نونو تکیم پزم او مگه مدلچی زنده و سربالان و شیطالان و دوست اون باشه پیگیر از دست دوست کنگ هروز بر خود گره دیگر بر دوست 4-5 گلی جاب نیست رقمی 700 میده رقم 1 اوشا اکر مگه 4-5 گلی یا اکر 5 رقمی 4 گونی کای چی
اکان گل میگه ایشان گل میگه هیچ لیگ میگه ایشان لیگ میگه نفهمم اکای تحصیل شیرپرنگ 400 اکای فخردین شیرپرنگ 900 اکای حکیم شیرپرنگ 1500 اکای ایراد شیرپرنگ 400 اکای برو 2300 اکا استغفرالله اکای برون 2400 karta دادی درخت من bunu نسخه 2400 اکا برو جون رقم 1 11 2 20 3 10 4 12 5 10 6 20 7 boşa şerine boştu. O şarak hem hafta men dar şarak hem akay bunu da sonata. Men dar sizin gav sarbalando sonu boduşin hem da bu burima hem da peşnavi. Ha o mege men dar şey. Ham aksa sonra akademi ma du se goli. Ha akay fakrin du se gol işkön. Ha akay fakrin san hata. Goli pan, çor pan goli. چه همه گلش رو بوزه بیزم به من نمیکنه من خوب شدن گل 1 2 3 4 5 6 7 بریم اکر ترس شیرپرنگ 200 اکر فخرین شیرپرنگ 700 اکر حکیم 1400 اکر ایراد شیرپرنگ 300 اکر برو 2900 بریم دارش رقم 1 22 22 3 20 10 6 10 5 10 رقم 6 22 7 10 اکر 20 varama da şiرپرنگ 200 روبلی رفتیم ورادرو رفتیم ورادرو ورش رقمی 4 رقمی 6 رقمی 2 نشون da سمریم اکر فخرین 3 درو var اکر برو 7 درو var da میریم 3 درو مات 7 درو مات میریم یک 4 5 درو اکر ترسیم 5 درو var یک خلیمون میریم رقمی 4 soybuş اکر ایراد pas میگه şeyler اکر ایراد 4 درو var اکر برو یک هم میتونیم میریم دردشی زاگیر oşa şiرپرنگو کس میدن oşi جون شما 1800 رفتیم دردشی برشیم بیم اما اکر رقم یک میدونی نشون da رقم سمریم اون میگه می درسته من اون میگیم گل برام از زمین عجب گلی نازنین دید که عجب خواه بین باز برام بر زمین اون میگه می شیرین زنده و سربلند خانواد داشتین توی در این خانه و بارک شد ای شما درسته جمعی ما هم وقت شما دارین زنده و سربلند باشین دو رقم رقمی 3 4 5 6 7 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 گپ تمام از دیگه گپ میکنیم اکر فخرجون گپ تمام اکر جون 400 ماشین 700 داشتی اکر برو شیرپرنگ جون 2 2 300 اکر جون ما اکر تایسون اکر جون ما سند پرتویا اکر ایراد اکر جون ما او اکر ایراد او شدیم تمام درش های زدگیر اوش جون شو 1800 رو گرفت رقم 3 11 بدون رقم 4 12 5 20 6 11 7 21 1 10 2 تا 21 21 varacağım şu şiرپرنگو
Varajon 900 rubli. Şaşa haf vara karku bala duru kiye davam duruyor. Akadunu vara 900 rubli. Çor pas karmeli. Akoy ki pas menete bayn ako bu kaşen kay bozma bu devam bitim. Medromada gümen diyor. Akay fakhrin dura duru var. Akay fakhrin dura duru var da şöyle. Akay fakhrin dura duru var. Benim ya se çor pan soy boş. Durma. Akay Tyson pas mı Akay Tyson? Akay Tyson ya kadro var. Akay Tyson xı aka hazır mı partol? Akay Fakhridin xı 700 mı toys 500 partol? Se çor pan çolimun. Se çor panç. Buro çor vara. Akay buro çora duru var da. Se u panç çolimun. Se u panç kombinasyonu ki duruma vereyim. Akajonuma vara ka rakami şanş rakami hav. Akay Tyson yak. Akay Fakhridin 2. Akay buro çor. Akay şer se u panç davara 900 khola megir agum rakam şaka. Merin davara 900 rakami se u panç khola. Megir aka karta kaçayım. Aman. Tamam ne boşamayın danışayım. Sev pan xolimund. Hana ha. Sev şarsa o şavaz da gireme geçiyoruna. Baço programdan bir yaşıyoruna. Kartla kaçıdan megin. Problem nes kaçıdanış. Akay siroj 2000 roy kadar. Merin darşi. Sev şarsa meşe sev pan xolak. Sera gir yutar. Tamam akay ilaç sera gir yutar. Sen tartayım. Çor hazır pansa bir giriş. Merin darşi. Tanci kolimu tamam. Şarjı çok hafif merin. Akay ilaç şöyle falan xıdı dori. O mühsel partı. Merin zelagira o şarj çor hazır pansa bir sera akay ilaç var. Merin darşi. Merin zinda u sarbalan moşin. Düz 10 boşak. Tik-tak panca pavuta. Panca pav kime gelse tik-tak. Akay şey sağı 12 foda alışkanlık şeyine. Ama da kaya farklı diyor puluktan. Ako panç. Bak. Akay bro panca. Çok aka. O yakım akay bro naviz şey palango. Tamam gavrez yakım akay bro panca pab naviz man naviz gel. Merim. Akay bro ham çora durvaragi ham panca pab. Akay tiktak. Akay panç papay. Çorsa pancayı pab akay tiktak. Çor pancayı papayın. Merim şarj akay mi hav. Akay raj müstay papayın. Maaş boyunca şondayın, şorlarını uzantımıza. Ana kıverin şerine. Oma. Akay Tyson 2000 parçası çakajon 100 minut bile hazır o odunlaka. Akay Fakhridin 2000 parçası çakajon ma 400 düştü. Hazır 500 akay Fakhridin yon. Akay Fakhridin bırak hatırlayalım ki dirayet rakam tasarruf fakat doğudan bir yakın hazır suyun bari bir paya da 400 şeyler. Rakam 3 akay bro. Akay bro rakam 3 hazır 400 akay 2300 düştü kay 4 dozi. Ana kimerim akay iraj rakam ise 100 rubl akay. Merin dalşi. Rakam 5 akay tiktak. Akay 5 puluş omaday 450 akay bro xid hazır munda akay tiktak o oşdi. Merin 5400 oşazdaga. Zadagira 5400 oşdi jon şava.
سه خطی کی میره و دستی وقتی دستی میره نقب یاسیم یا کنزیم خب خدید برام مخاکه ایراد یا کده اوکی بوده یاسمی اکه فخردین بو برا خطه اون کاز 5400 رقم رقم میگه خط یاسیم برا دستی سه خطی کی میره تا دستی اکه امینجان اومد خطیش کنه میره اکه برو خطیش کنه میبره رقم متشیدار اکه تیک تاک اومد اکه جون توقع کافون سه توقع اوتای 500 میرم اوخی هیچ کدگه نرفته چه بچه برو اوخی نباشه میکفون واگنی اکه برو خطیش کنه میره اکه جون یا کدی یاسمی رفت تموم یا کدی یاسمی رفت دیگه هیچ کنه رفت نه زاچ میکفون زدگی را او شوا شیپالانگو رفتیم او شوا رفتیم رقمی هفت یک هفت اوکی یک هفت اکه برو گما خطیش کنه میرم هفت اکه برو گما خطیش کنه میرم نه اوکی گفتای یک هفت اوکی یاسمی بدای او چانسویش هم بگه نخ شیپالانگو اکه تایس چانسویش هم بگه شیلا سوش هم بگه نخ شیلا یک هفت رفت اگه بدین تموم به تمام گرم زخمی هفت ده همون یا بود نه سبودیم یا بود تمام دیگه زخمی یا هیچ ندو 12 دو هیچ اکه که جو برای کفونستم شینا اکه که جو برای کفونستم دو 20 5400 ویگوشم سه خیلی دستمیش کرده یا بدم خوب کنه رفتیم ده چهار اکه برو 21 بعد نسته 5 پاپ 11 یا tuz geleceğim ya tuz piki 20 rakam 4 o şava bisler ya rakam pay verin okey ama şarkayı herhalde benim şarkayı da bir şey çok zat benim rakam pay o şava gelin var ya rakam çok zat o şava karar kullanmış o akar gansira olmadan akar gansira şu rakam kak dela bırakmıyor akar haki ucu ayakıdı hazır çoğursa akacağım Oşa, ya که ایران بود، که برو بود. oşa که برو 5400. مزلگی رو آخه شهی بیومون. با چو که ایران جون. با چی گفت که ایران؟ بریم داشتی. اکه تایسن شهی پلا میون 800 روبل دیگر. اکه فخرین 1300 روبل دیگر. اکه حکیم شهی پلا 1300 روبل دیگر. اکه ایران شهی پلا آد. Ama bu arkaya buru hazır do şişan hazır çorsan şaş hazır sesler dur bilim arkadaşım. O şu çalkamaya dalışı. Boza devam edelim. Akayım panç. Da. Rakami şaş. Yozda. Rakami haf. İstiyak. Rakami yak. 22. D. Da. O akay gayret şu arkadaşım. O akay gayret şu rakami sey bula yapma. Si. Çor. 20 رقم سه اکاش چهار بعد شش دقیقی بودی که از رقمون میریم سه تا رقم چهار میریم همه دا بور بوری تمام اکه رفت پاسپورت کلا میگیم میریم بیاد برام از زمین اکه غرجه همین همیشه سوزی خواه که غیرت سلامت رو داده اکه تا بوزی کرد همون اکه شده سلام رقم خوری شاک شده پلانیون چیگه میشه اکه رقم خوری شما رقم میزده رقم شما بریم
Tamam قبل هذا هیچ جمعه شما من شبکه تاجر صبر میکنم شما بعد اما اکای شیخ خاطی تا اکای گانسنا اکای تایس موش شیپرانگ 600 جمعه اکای فخریدین موش 1700 جمعه اکای حکیم موش شیپرانگ 1200 جمعه اکای ایراج پیرسیک میگه میریم اکای ایراج 400 جمعه اکای برو 6200 جمعه کا پیرسی شما بیا پرس که مغز دادم یا معقول توش دیگه هم انوروی پرسی معقول توش دیگه من هیچ نفهمیدم آن اکیمی اکیش که آمد اکی راج رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 22 با همه انوروش معقول توش دیگه رقمی 3 11 اکادیونو بور رقمی 2 میرم رقمی 3 یا پرس کرده موبایلش خالش شکوفا که همونجوری شکوفیش مخصوص کنشده من هیچ نفهمیدم این دلشی زنده و شیشه پلنگو اما دا بوری و هم مانا کشوی باز ما پرنسیس از زن روزی میگم فعال بودم چی گفتی کانال ما کانال پرس شیعه میگم هم ما کانال پرسی پرنسیس میگم اون چی گفتی جان کنیم وای دزد میریم و رقم 3 Oraya yoksanız dama dık karadiye kayı hakkı ucun dık karadı. Hol zanjdan dudu. Akay taysin ve uğurda başlıyor soğuk keser. Akay taysin çorsadır luna. Akay Fahreddin de hazırı sad luna. Akay hakim ucun hazırı sad luna. Akay era sad luna. Akay bro şaş sad luna. Ben darşı. Rakam misya. Misya ha. Çor. 20 5 21 6 21 7 12 ya 20 kalın hafif sakay gansi rakami 2 20 ben arkadaşlar palango 21 iparit 21 kadın hafif sakay gansi ve pan rakami se ya çomeyim se pan şarj bırakır se varak rakami se pan şarj dışadim arhama şerinar varak dış sadruli bro haf akay fakhrin de akay bro haf akay fakhrin rakami 2 varak dışadim arhama rakami 1 çor soyboş merim akay iraj pas yakacağım akay tercihim pafturu pas yakacağım akay iraj geometri şenar یک چور والا د صادرولی نموجود و چور بیده بودیم بروا یک چور خولی مونده تا یک چور جواب هم میتونی میره با اکو یک چور دواره د صادرو دکی بگیریم بچه یک چور دواره د صادر خولی مونده هم افیل کو بایستای اکو یک چور خولی یای تک یک اکا من نفهمدی نمره چه شینا یک هگیرتان چور دا اکا حکیم بود یک کسوی بگیرتان اکای تایس نیفیره پیش که خیشه پلنجون و یک کسوی بگیر و کو یک کسوی بگیری شرونه تمام اکای برو دا واتساپ نزد که کدونی ما اکای برو دا واتساپ نزد که جون یک کسوی بگیر هگه چور دا اکا حکیم بکنیم یک کسوی بگیری تمام اکا اکای شیرپلنگو افیلا پیش میکنیم شیرونه افیلا پیش میکنیم و رقمی ها اکای برو شیرپلنگون 5 سنتاروی کنیم
Memnun takacağım 100 ruble ger şerinar. Arkaya Fahrettin Şerpalan Aktamına Hazuruna Sat şerinar. Arkayı Tyson Şerpalan Dısat. Arkaya Hakif'ne Sadun Arka Çoraktar. Ana Kmerin. Ben kafayı hazır dışa o şuazda gemegeyim. Gila da o takarin kafana sakarin. Ben dalışım. Arka hakim çoraktan yaga arkayı soymuş. Çor. Arka hakimu. 24. Han. Da. Şaş. Da. Ha, arka gansa omega bis. Yak. Bisyak. Da. Se. Bisyak. Rakam bir çor o şakayı hakim komegeyim. Ben daha çorda benim rakam pan. Hey gül baramat azamin. Hey azam guli nozanin. Did ki vazat hova bin. Boz darmat barzamin. Tamam Gabriel. Arka pınt alıyorsan 5000 ta. Çor bozu kes arka kimyo da bozu prası çor bozu var şeyler. Her davara çıkarıkına girdi o. Na girişini du borcu da var ama duvarı sıraktan hızlı. Ve bu mekan ki okumanı medeni. Okuyup budur ki bizden iyi. Rakam bir çordan benim var. Rakam falan harcı paydan var polislerde. Lubu kağıta değil oynadığı şöyle oynadıktan bizden al. Beni dağılışıyım. Hep lan. Ana hakimin arkaya karşı yok. O arkaya Fahrettin hazır hafızlar. Arkaya hakim ana meşa dı hazır o da kanı sadışı. Arkaya iraj bana bir iş hazır dusadır. Arkaya iraj dusadır bu dikkat. Arkaya buru şey falan haş sadır bu dikkat. Pan hazır rafa ke buru jon. Merin danışın. Arkaya pan. Da rakami şaş. 24 rakami haf. 12 yak si. Hep bir sürü. D. Bisyak. Na adını si. Rakami se. Da. Rakami çor boşa şey falan go. 20. Rakami şaş o şa rakami rahmeli. Arkaya tersinci yok. Hafta boşu yakı tabii ki şey falan go. Rakami yakı panj. Ben şarjda da rakami hap raftim. Bana akı şey falan go. Arkaya şey inar hamiceyi. Arkaya tersinci yok. Şoma da kajon. Hazır Rahman olmadı bozu kadı da var oldu baskı mı kadı. Zilda o şakama da giy. Tamam arkaya tiktan en kıtıyor. Arkaya tiktan bir bırakın. Ay rakam yakı panj. Kadın şoma geliyor akajon. Arkaya çocuğu bakı da arkaya calo rakam tevuk şeyler. Tamam arkaya mücoyu. Bazı arkaya calo kıta kamucoyu. Arkaya tiktan ayak panj kadın şoma geliyor yaka. Bana akı merin. Arkaya calo da hamice arkaya calo. Merin. Arkaya tersi yok şu an akajon ma. Tamam. Arkaya ganse rakam şaş amuk şaş daxili rakam kun panca tamam. Arkaya tiktar rakam rakam tamekne. Arkaya Fahrettin hazır 500. Arkaya hakimu. Ana 2500 aka. Arkaya eral şey falan saat. Arkaya bro. Arkaya 700. Merin. Arkaya ganse rakam şaş rakam xidi. Arkaya kun panca. Arkaya ganse hazır 800 hazır 700. Ya kajon bak kuvaz hesap demiş megiri ve farkında. Ne doğa kubeli. Ana akı arkaya tiktak. Daki şimdi bakar sesal numara kajon. Yak neyse çol şaş af. Arkaya bu çocuğun sağ mekan xoş şaban abati xırdı. Böyle rakam ya haft. Agani ki bu şaka hakimu. Xta kajon. 2400 اونا arkaya gelmese ama hazır 800 اونا جدورا tamam rakam ya da arkaya şey sağlıyorum ne oldu rakam kolbu ne oldu bütün ta
20 دادیم رفت 2 رقم خورد رقم 2 21 neyse akademim bu میگه o uçladı mesela 21 çalıkın da boşun şeyler 4 20 5 21 şarj 28 şarj o şair akşam yapmayı Akay gang se o şarkı Hama da bu boyu var hama akay şey sarı olsun ki rakam te neyse o kadar çıkıyordum takadırma Mali o şarkı akay çora golü şutay Tamam çor golü Şarj zameyi var akşam bir Ha kime var akşam bir Hina akşam panel o kız doğuşan şöyle bu sepet tamam Ya akay tik tak de sal akay fakhrin hazır sesal akay hakim oldu hazır sesal akay eral şey falan o akay bro şey falan şaşsal akay gan sevdi hazır sesal ve darlışı rakam ise rakam ya 20 rakam ya 11 rakam 2 seda oşa rakam ise istiyag rakam çok istedi verin rakam 5 se karo oşa rakam 6 12 rakam 5 oşa ka el milyon dirashka pase karo ای او میگیم گل برام از زمین که عجب گل نازنین هیچ که وقت ها عظیم باز دار من دار زمین پانزده آره که راجع پاستوی پانزده میریم آیا کمی شش زدگی او شان از دگه دیوم بوشا او شاهان آخر شد پانزده میریم پان خوری شاشه سارو میتونی گمید هفت کل ناش بوده میریم ها اکه را جاکت بکنیم اکه تیکتر اکه سال اکه فاخرین هزار سال اتوز هزار سال اکه حکیم شرپان 2008 سال اکه ایراد شرپان براکتا اکه برو شرپان 5 سال اکه گنس 2002 سال راکت هم اکه ایراجون راکت هم کشه همین خبق بکشیدن پرفسته بودی بریم راکت اکه بوزه بستاکه بریم شرپان گو همین خبق بکشیدن اومده سبود او که جو شد پلیتو بو کشیدن نگذاشتیم این خانه که جونا نمیگم یک کوم پرتن شرپان گو پرتن موزه برای رقمی شش ده رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 7 8 رقمی 1 میریم رقمی ایراج کجا شد رقمی ایراج رقمی 17 میریم دارش رقمی 8 هم دا بود گوری و هم دا پیش روی او میریم گل برام از زمین عجب گلی نوزنی حالا اکه ایراج ما تو هیچ نفهمید حالا خیلی ما تو هیچ نگم نه تو اکه ایراج دار شما اکه ما زنده باشه هزار من کاری بود کنید من اکه میریم اکه شهر صحرا همینجا اید شهر صحرا من دانشی اکه هفت زمین من اکه میاد تا باشه اکه مجوی میتونه اکه گنسته جون او همینجا بودم اکه به اون چرا خیلی اسیست بگه اکه جون پاون شهر صحرا چرا میتونه اکه تکن بعد دیگه خودش اکه مجوی ده میتونه اکه تیک تاک او میشیم اکه فخردین 900 نمونه انا اکه حکمدون 2700 نمونه اکه ایراد شیپران شون اکه جون اکه برو 400 اتوز 1000 نمونه کاسته دادم 1000 نمونه اکه گنس 2100 نمونه میریم دارشی انا
Arkadaş şehri sahru raketa mekanım. Rakam 4 ayakları raketa mekanım. Hadi ben dalış. Zagira oşan var. Kuaka parton diye bir toya kasaba dolu da. Bu parton merhaba. Bagaj pas kaya diyor mesela. Haydi uzak. Arkadaş farklı. Arkadaş şey sarhoş coşak hocam. Evet. Hazır partotay. Sadece var. Mera kamiyak. Akamalı şey sarı yozda. Akami de biz. Akami se bisede. Akami çor akal şey sarı da. Akami panç. Dozda. Akami şaş. Da. Akami haf. Bistiyak. Akam bu akami se akami çor meni o şavakala megim. Hamada burd ve hamada peşler şey falan yok. Ben zindalı sarmalamışım. Benim dalış. Ya glayke zaten çi. Au megim. O şabal akşam sen o şöyle akşam çoğumeni. Şöyle kacanıyor mahama. Kısa şöyle zindalı sarmalandı sonu buluşun. Like tarif ne müdürüm yak pastor tam akit ayın bundan çıkıyorum. Raketa kazan gibi rakam sarka. Artık zindalı sarmalanmışın şöyle duz. On boştaki yer adası duz. Akit tiktak raketa mekan akit fakridin hazırı ses saraka. Akit hakkın şepandı hazırı parçana şaştıraka. Akay bro şepan. Memotan saraka. Akay ganse şepan dı hazıraka. Ama akay şepan haş saraka. Nere akay var parça akay bro problem etsa. Akay fakrin nestadır hazır sesal. Nere dalışırına akami çor. Çor bisyak. Panç. Akay panç biz. Akay tiktak ama da akay tiktak akami şaş. Yozda. Akami haf. Haf. Dvozda. Akay tiktak ama da akami yak. Da. Akami de. Yozda. Akami se boşa şerina. Bisyak. Bisyak. Parit. Parit. Soybu rakamı rakami sevu pan merin. Sevu çortoyuz. Varakada da alış raftin. Varakada rakami sevu çor. Vara duruma hama çor nişonu ver. Pan merin se sadrubli. Raftin. Vara se sakay bro hafta dur orada. Akay fakrin dura dur orada. Akay bro haf. Akay fakrin rakami de. Merin rakami şaşı panç. Şaş pan. Akay gangse şaşı palobe dura. Akay kimu panca dura gel. Yak holimun. Akay tiktak yakame giraka. Akami yak. Akay bro yakım yakanaysa gel. Yaka tiktak hış duru arakamı. Tamam akay tiktak dışarıda partneri. Akay tiktak dışarıda partneri zelagira oşi John Shaw. Akay oromjon soy bir gün şeyler akam. Şu akay orom soy bir akam salmatıyor sos. Ama naz zelagira o Shaw hazır astahmeni dersi. Akay tiktak dışarıda partneri şeyler kılır. Ve zindalı sarmalanmışsın. Like şatak etmeden şova. Çoğunu şova hem paylaşsın. Ana kıra kami hava akay bro. Akay bro nıhsadı şeylandı şaşsadır bulur. Akay fakrin hazır nuna kadar sesadoşti. Akay gangster.
تو گنگستر 1700 مرکجون رقم 5 اکه حکیم یک گنگستر 2300 مرکجون اکه تیک تاک اوشیم بله تمام میکافون خواهشه پلنگو زرگیر اوشا 1800 اکه چی خونه است اکه سه گنگستر 7 یک 500 رومیش جوی خلاص اکه رومی جو رقم خونه سنه که میشه اکه جون میریم 7 یک 500 و که اکه تیک تاک جو به اکه تکه فولین اوکی درسته رقم 5 سی کریس گنگستر 6 11 سی نمر ده 7 11 یک 21 دادش 2 20 3 12 14 اوشا رقم پاک حکیم کنید داشت اکه حکیم ما گفتیم 30 نمر ده 30 من نگفتم که سویی 5 نمر ده اکه حکیم جون بریم ده بخشیده که بریم من گفتم بی شد 30 نمر ده همه زد بریم باید رقم 6 همه ده بود بولیم پیش روی بریم همه کسان شاید کلای کلای بشیدن بریم درش همه ده بود بولیم همه ده پیش روی همه اکه رقم 15 گاب نیست رقم 6 میریم درشی اکه تیک تاک شیپانا 700 بود اکه جون اکه تیک تاک 700 بود اکه تیک تاک 70 اکه جون حالا اکه اورانجون خولی شام بگیریم تا اکه جون خوش شخص میریم اکه تیک تاک 70 اکه آنه ها شیف بچیار اکه فاسدین 800 میمون اکه نیست پسپا اکه حکیمو دارن جانون زان زاخته دو ها من دیگه کور نمیخوام بچوا جهاز ما چی اکه حکیم داره دو 300 دوش اکه جامی 1800 4100 3900 اکه حکیم جون بریم اکه بروش 800 و 500 اکه اکه گنگسی 1700 خمیستا اکه شیر 700 اونا اکه جون هیچ اکه جون خود باشد پیش اکه اکه باید اکه باید بدون ندید اکه داریم ها تمام اکه تیتای پارتوشی نه اکه مجاهد همیشه اکه مجاهد اکه مجاهد همیشه اکه مجاهد ها میریم اکه تیتای می پارتم اکه تیتاک پارتیم بزرگ که مخشیرین هم میگیرین شدن جون تونه گردم اکه جون می پارتون شیرین هم یه پارت واقعا که مجاهد بگو بیا نباید تمام اکه گنسوزی خوری شوا اکه تیتاک بود 200 پارتون سا دیگه شما میریم زادی که اکه مجاهد خوری نشدن خوری شدن اکه مدام ختم جبه اکه جون رقمی 6 10 رقمی 7 21 یک 11 ایفیا رقم پیش کن 2 22 3 10 4 12 5 20 رقم 2 میریم رقم 3 یکم جوید همین جبه یکم
خودشان آواز کتاکا میرن گل برامد از زمین هی عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درآمد بر زمین میرن دلشی اکای مجوز سخن کاکا دل زد میرم از کمی سه زنده و سربلند خانوادشون همون در بود بری اکای مجوز کپ تام دل زد میرم از کمی سه همه کسا شانه رفتیم دلشی او میگن شیرپرنگو او میگن سرگرمی تو میگه بریم اکای تیک تاک شیرپرنگ نوتا او اکای فخری نوتا هزار اکای حکیم و شیرپرنگ نوتا 3800 اکای برو اکادون 400 اکای گنسی 1600 اکای شیر 600 این دلشتی این زنده و شکجون رقمی 3 20 4 20 5 5 روز اکای فهمیدی با میبینم اکای فخری 600 رو هزار نوما بریم 20 6 21 7 21 1 21 2 12 21 21 21 اکای 600 و شکای فخری جون правильно اومد اکای مجوی 600 دادی 1200 کارتا برو 1000 ما بریم برای میدونی شیرپرنگو 200 میریم برای درو رقم 6 7 1 اکای فخری 200 اکای فخری رقم بدون هم خوشه تو رقم بریم اکای حکیم رقم 5 بریم رقم 4 کی بود تموزی 4 اکای شیر نه درود اکای حکیم تو گاونید اکای شیر نه اکای شیر بریم دالشی شیر سهران رقم پاس کنم خدایی بچا اکای شیر او گیر زور میاد دیگه آموزه بچا اکای شیر سهران مگه تا اکای حکیم بود شورا دا اکای حکیم اکای شیر سهران شیرپرنگ داور نمیدونه که پس برای توش نکردیم ما دیگر نه پولتیم دوخی در کام سالسا همه دم بود بری و هم مدد کش شوید زنده و سربلا موشن شیرپرنگو دوست عمر شفیگی را دست شدیم یک عروض وقتی گیره دیگر بردوست حالا که شاششون علم هم بریم اکادون و زرگیر اوشه اکیم شور اخیر کارتر رو بکشیدیم اگر اکا بنویسن و بتمش همینجا در ایتفول بسیم بوستگو رفتونه اکای فخردین شیرپرنگ که باین خمون 600 دون اکا در اقسام دوالی 1200 اکا انا رقمی 5 اکا حکیم 5 4 اکا کجا 5 4 اختا 3400 اکا جنوان بریم بعد 4 اکا کجا اختا زرگیر اوشا هیچ کنافم رقمی ها غیر همین تماشا بشه 20 1200 1 21 2 20 3 20 4 11 5 21 31 اکای گنگ اوش شاکا شاش با 31 زاد برای گنگ رقمی شد برای گنگ شاش زاد ایه من رقمی ها از این شیرپرنگو زنده و سربلند باشین آباد باشین میریم اکای تیکای فاخوره که جنوی ما اکای گنگ و سجا 500 اکی بوده گنگ نیست اکای تیکای جون پاسو بوده که حرکت کتاب یا جنوی ما فخری بود تسلا که میریم شاش زاد اکای هفت رفتیم اکا هزار نور 500 اکای درام
Varana çok akay buru sivya zat ku. Akay buru sivya zat akay şaş ba sivya zat. Akay tiktar akay fakredin şaşsad و şakacon 400 اونا akay hakim 3400 اونا ka. Akay buru 400 300 اونا. Akay ganser 1600 جمع 700. انا شانسون شدم. میمونم وقتی میگم 1600 جمع 700. 2300 شکل ما 2300 2200 نمونه akay şeri sahro 500 rubl gad ona طول akajon akjol akay brojon ey bacha akay romajon salom aleikum mer hamjo da hasla ka shon shena mer rakami haf akay hamjon 400 500 300 دیگه شونا akay romajon soz khma kajon salamato soz tin zamana hamjo da asli kamnamosh da kajma او افرا پیش کنیم بعد رقم یک افرا پیش میکنیم 20 میریم رقم 2 11 رقم 3 10 رقم 4 22 رقم 5 22 رقم 6 21 انا که کجون ما وارا میدونم 300 اما که ماجون بعد یا اون که کجون ما یا اون رقمتون داخل میکنم چون پامل چون که ماجون ما سخن که وارش رقم 4 رقم 5 ای او نه هم اکو ما جان میگم بریم اکل برو رقمی ها اکل برو رقمی ها تمام اکل رو مجموع گام زکار گلاونی کور اکل گانسی رقمی 6 اکل پخیرین دو سه رقم 1 رقم 1 اکل تیک تاک میدونه رقم جو پاس میکشه نه اگر دا اکل کی میدونه گام نیست داورا ای جون شک کردیم مایدم تشات ها اکل کی بیان اکل میریم دارش زنده باشیم شد پرانگو همه دبور دوری و همه داد تشنوی زنگه شگری خدا کرم جان الحمدلله سوسی خدا ای سر زبده سلامتی خدا باشکر خوب بود وای فای همه وایرون شگ اومدم روز پول لیمون پیمون کارسی پیمون شگ زدم نایسا همین سر بایم دایفینم باتا میریم دارش زنده باشیم اکادمی ما زنده باشیم ای نه تونشره نه دور سام باشه گیر گفت دور tak onu bağlı ya diğer barduz ama ekmeği darışı akay burun navi soku dalma tokam atılıyor bile kadın akam bakalım raksa fakadırma nereye akam ya akay buru o meşin akay ganse şefan hazır nefsa kajonuna akay fakhri din şefan de sadır partiyavu ana akay hakim rakama kadro varis ya hazır 500 rubl yalına هفت یک 500 دکه بروجو udar نکنی جون تگان دا وقتی یعنی برا باید بیارو شما udar کدام میگه که نه باید udar نکنی اکه اکه هفت یک 500 اوکیه توکا اکه توکا میرن تمام توکا باشه توکا رفتیم 5 10 6 21 7 21 1 21 ای بچه 2 21 ای بچه 3 10 4 12 هم اکه کجانوی ما 21 برای 400 سه رقم خودمون کنم برای 400 روبلی هم اکیمه بودموی بینه بودم تماشا بود دوی بخی اگر بودم دوره ندارن دیگرش برایش رقمی 6 7 1 3 1 2 تویست اکه اکیمو 5 چور اکی بوده چور اکی بوده بودیم چور خوش داره بودم 5 چور گیری تنوزی اکه اکیمو 5 چور گیری تای اکه فخرین سه گیری تای تمام اکه فخرین جو خودش شیطان 600 پارتایی خوب اکه توگیه میره درشی اکه
Arka kadını like mezenin like başlata mezenin. Vallahi boş iler mezenin. Gılık gilik reza. Nasıl akaya parfüm? Tamam akamadan şeyin ha. Akaya parfüm olmadan. Ya kızına sağlıksa tikler atıyor. Tamam zana parası da akaya tikler atıyor. Ben ki şey parangu rakam şarj haf yakın. Şarj bir çoğunu kendi haf veriyor. Kap da durumu. Ana ha. Rakam haf veriyor. Gap tamam işte gel şey parangu. Gap tamam işte gel. O cibo can kadostay. Merim. Akaya hakim u şey paran gap da aynı kımın. 5400 درواردی 800 میلیون 3500 2700 میلیون اکای فخری دین اکاجون 1400 میلیون اکا انا بیو بگی کجا رفت شیف قرار من اکاو من بکنم بگی من خیلی پرلت 12 به تایی برای شیف کشم بوده سر ها ها daha kıdımı kini Allah ma dokuz da saca ha doku обязательно доку Конечно, автомата, мэй, ходишь грам талиот. Ушел за нож. Мета коню вигиш она тохи, ше палагу 1600. 1800 بود 1600 вигиш. Мерим дальше. رفتیم. رقمی ها. اولش خوبه 22 بعد نه 20 پرید یک 2 10 3 20 4 20 5 12 6 سه ولی او شوارقم شش میونی بیسترش کرد اکه حکیم و او شایی عرقم هفت میریم دارلی برشتی میشی ای میون اشکاف کرد اومد و خیلی بگیر میون تبیش کنه او شوار چلوز ای شش اکه جلو ده ای اکه جلو او شوار تاکدونه ای اکه جلو میون اشکاف میونشونا او شی چاکون اکه حکیم دیستم او شوار اکه جلو ve 2400 milyon şekilde rafti. John'un ilav haliç padakar. Benim şarj zat rafti mara kami hav. Hamada bu buraya hamada peşravi. Hey au bugün gülüp gülüp reza ana ha. Tamam. Akay tiktak şey paran dışsal mı? Akay fakhirdin 1400 بود 1200. Akay hakim 2700 parsa padakar vakar. 3100 karta da buzi. Akay bro paftura ka. Akay bro paftura akay gansi. 1900 akajon jami 2100. Mesha 4000 3900 ka. Akay şey sahro 400 ka. O tamam akay brojo akata mekne mere dar şaka. Akay brojo akata mekne çor bozi ka kaki ujon bozi yes bozi da bota bozi igra داوران خوری گیرم میگم بریم رقم یا وکر برو 20 یک 21 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 پنج اور شایان رقم 6 بریم یه بار اومد از زمین عجب گوری نوگانین دید که بعد ها از این اکای بروجون کجا شد تا جون ما بریم او بریم ها زد بریم اکای رقم 6 300 جواب دید ها اکا بزنم اکای بروجون یک خود بود و اکا جون ما یک خود بود اکای 5 شد فلان جون بوزی ما نشوکتا
Что кайфа нашим. Ne dalışıyım. Nasıl ki şok gibi partiyim ya. Akay tiktak şey parmağı sadru burada. Akay fakirdiğin şey falan. Hazori o odaka. Akay hakim u şey falan jon. Se agar sesa dova katin se hazır çorsat se hazır sesa dunaktam. Akay bro. Çorsat. Akay ganse se hazır sadur şakajon. Çor hazır dusa çor hazır saduna. Akay şey se sadru buduna. Ne dalışıyım. Ana rakam 6-12 rakam 7-21 جوانانه باهاش دست کن rakam 1-10 rakam 2-11 rakam 3-21 rakam 4-20 rakam 5-20 جان 21 پرید او rakam موجود ما منم خورش ها rakam موجود rakammış benim. Benim varadro marhamat, varadro marhamat. Nagiran gables. Barakan akan hafta akan se. Akay ganser şaş. Akay fakhrin de. Ana şaş du durmat. Akay hakim u panj. Çor yak soyboş, çor yak. Çor yak ana gelen de akay hakim etun bu uzgra. Evet. Haf nişon da rakam yakmayın. Çor yaka sohi boş teşa. Yaka dönüm raf. Çor anladım raf hakanım. Benim gülü treza. Treza. Kaç tane noskuna koşmu coş böyle. Zindaus havalan da falan boluşuyor ya. Dus olmuş ki yine das tut. Ya galı falan. O gel var dus. Ana ki şey falan yok bu şeyin. Ayağa gidelim. Hazır da sadece gel o şu yolu şava. Ana ki arka gidiyorlar şans. Arka ganti. Sevun hesap. Arka da arka fakirdi ukom. Ukojon 800. Arka pan çorak arka hakim uşe. Bana se hazır se hazır 600 müzik de hazır 700. Her zagir o şov. Akay tigirjon şo akajon sözü kula kasalamatı söz tiga nas kol boş akajon. Alek salon. Arkam yak. 11 arkam 2 11 arkam 3 11 arkam 4 11 arkam 5 12 arkam 6 20 ya tuz, du tuz, se tuz, çor tuz bu arada gelin. Kul parametre de uçuyor, 20 de uçuyor. 20 11 parid 12 parid vara mı dönüşüyor falan. Şaşsadı. Akay tigirjon ona şov var kabelo hem mami wifi viral şey bu. Hamil söz kadar emir sel dayıfır bara mı buldum. Ne öyle kıdı başka söz kadar hani dayıfır. Diğer sözler katigirjon du se durum var. Vara şaşsadı. Akay brojon vara da sadrulu şeyler. Ve hazır da sad bas sen ne bu? Akay kim Muhammed roda ku. Vara şu rakam şaş ha. Akay fakhirdin du se. Akay şey saru se sad. Oxi vara da sadrulu akay bro hazır da sav şakajon. Se rakam vara kabul ku peşai. Da rakam se rakam vara kabul diyor ne? Bale. Ama kımere dalışi. Akay hakim u pan çora kadar orada. O da rakam yok se du vara kabul. Hem peş hem çan rakam vara kabul da ko. Ma bara ki da sadrulu minus karagiyon. Akay gansera minus kadın da satşa. Akay hakim o se rakam minus kadın. Akay fakhrini ya rakam vara kabul. Akay fakhrini o duş mu se vara kabul şöyle. Benim se bale. Şaş se vara kabul.
Akay Bro. این ایدو با 6 هفت varka خیلی هفت بریم. Zabagira 3600 Akay دیگه چون را کدیما کورو برو زندگی شرط دیگه جون همون اشتباه کرد. او مگه دلشی ای جونو باو تو دست و پنی اوی ای جان مگه دلشی زنده باشم که جانم از 3600 خوشا Akay brozaş efit kafaya kacım efit peş kının tızaç nesi medro nesi ol pe bad peş ami peş ay akay akiu pan çora kadar var drora akay bro tızaç te efit kanka kafo jetan peş ki akay brojo efit şey na merin darşi akay romajo au ne geldiğinde o akay brojo efit peş şey tamam. Akay brojo ne o film akla akay bro در اکانس این هم همه بیوش اکای بروجون خطو کالا باشون توروش بگیم پرابلم نیست نه که همون خماکی 600 بکنیم دیگه نمی بیخی نیستیم این آخی پیش همی وارا کدا بود هفت سه خدا کاروس میگه هفت سه کلا دو خوبلیم اکه وارا صدیق گذارون دیگه بیخی نیستن که چون خطو کلاگیم تمام هیچ اکان وارا صدیق میبریم هفت سه وارا کدا هفت چونه تمام جو چیزومه یکیده همونجا از پیرگون کسان گفته بود بلا میلیم بلا ما چیز که دو سالی وارا گذارون و هایرون Benim de sadı minus karagim. Ona kay gan sev de sadı minus karagim. Akay fakhridin de sadı minus karagim. Çıkıyası sede hafta çoğun yazdım. Uj çıkaya kay burma fahmin sev uç hafta. Hafta sev ara karagim. Hafta çoğuna kay bro. Hafta sev ara karagim day. Çoğuna hafta sev. Hafta sev ara karagim day. Kavit ma vara de sadı zar oldu ma diyorsun sadı zar oldu. Tuğra vara şahsları bir sadı şahslar beni. Akay fakhridin. 800 rakam çortay partoşenar. Akay fakhridin çortay partoyim. Akay hakim vara 600 ruble ozi. Vara 600 ruble 2700 و 1800 همین فکر کنم 2700 minus 1800 برین 900 اونا Akay hakim 900 اونا برین dalşi Vigriş 3600 برین dalşi Tamam Tuğrul بریم هیچ که اگرسوی نرم اکای برو ما میکافون شد پنجم ماستر اکای خیلی دوارم دیگه ما اصلا میز کنیم اصلا خطوگی شده است همجا خطوگی همه شکل ما وارد 100 روبل گذارم ما جای 300 روبل گذارم تمام دیگه هم خطوگی هفت سه بعد دادم خطوگی هفت سه کلابو بشه هفت وارکا من خرشه پلنگو زدگیر او شوا 3600 روبل همه دا برد دوری همه دا پشتر رقم هفت میکافون رقمی هفت چورک تمام بسیار یازده بسیار یازده رقم سه
4 3 ولی 5 22 6 20 رقمی 4 او شاکر رقمی افتای بریم او شاکر میگیم داشت اکر اکیم پوشان سه رقم دوریم دوباره 600 در جلوب تی تمام 600 اکر جواب رفت اکر تیگو اکر رومانجون انا اکری شیست اکر و دکتون دو اکری ویای مجویده با اکر رومانیای اکر تیگو جون خطی شوی پرانجون میرسیم از بوزی میکنی شویده توز سهر همیجه این شوی پرانگو توز سهر دا همیجه نه جنگیم شیروی نرم نه جنگیم آن اکر تیک تک اول میونا اکر فخردین شوی پرانگ اکر فخردین جون پافتوره کجونی ما قبل از اکر تیگه جون اکر فخردین همیجه کجونی ما می اکر حکیم 900 3900 3000 انا 800 میمونم اکر ایرج نسخن اکر بروش پران 300 میمونم اکر گنس 4500 4400 میمونم 3900 اکر شیر 200 میمونم اکر فخردین جدا که پارتا بوده دامتیم اکر فخردین همیجه اکر فخردین آیا بستکی در رقم سمور اکر فخردین همیجه اکر جون نباشه رقم اکر فخردین پاس میکنیم یا رقم شد اکر جوی میتیم یا رقم شد اکر روما و رقم خمش بود اکر تیگر این برای خود بمون رقم 5 تمام اکر روما جون روز یمی خودتون برام اکر جون رقم 6 10 رقم 7 23 1 20 به بچه ها چردن شد پرنگو بچه ها چردن 2 20 3 11 4 11 میره مکرجون رقم 7 زد رقم 2 3 خالی شد آن اکری روما یا رقم شخصه بگیر رقم شکری مجوی اکری روما 2 3 کدوم شما گیر اکجون میره اکری مجوی گما هست مثل بوزی ما کارتا بید آبا 2 تمام 3 اکری مجوی اکری شیر سارو بچه ها چندن و خوبه بودن شما دوباره خلمون مفاکر شیر سارو 3 رقم یا ادام بودوارا گیستیم میره دارش تمام اکری روما جون دا اختار کن بله 3 اکری مجوی دار 3 اکری مجوی تمام رقم پشت شیران میدارش همین رقم میگه جون تنها دوباره خلی نمونه بوزی وارد دارم بعد خلی میشه کاری که بودیگر میپره بریم دالش تیگر رو چه خلیشون آباد اکر تیگر های اکر جود سخته اکر تیگر جون خلیشون آباد تیگر کدونی ما بریم دالش ها رقم یک بریم رقم شد اما خوبه بریم دالشی نه پرش آیو اکر مجود کلا پافتاگی بود اکر رومان دو بلون ازایود کو ما خلیش کوگیم من تمام اکر تیگر جون اکر تو زنایش میکنیم میره شیره دار ها تا هم آدم نرسم اکر تیک تاک پافتور اکر تیک تاک این از بخور میشم تو اکر تیک تاک نموش اکر تیک تاک جون بتیم انا اکر گنگ سر رقم 6 اکر 4300 اونا میره جون بتیم شیر پلنگو اکر حکیم رقمی 5 اکر حکیم رقم 5 3700 اونا میره دالشی انا اکر برو رقمی 7 اکر جون 300 کارتا دا 800 اونا کارت خوزی میره اکر روما رقمی 2 اکر 500 400 گل اکر جون میره دالش
Akay Mujohi rakami 3 600 پارتگی 500 میلیون. بریم další. Jak 200 5 کنسیم. Akay شری سهرو rakami 4 Akadon 100 میلیون. بریم. Akay tik tak همجا Akay tik tak. Значи Akay tik tak cevap ندادن. Akay tigr همجا Akadon. نمیافت تو زنه برام کسایی که جواب زنگ گفت. ای بلین Akay فخرین دادیم رفت رقم تا. Bu ma ya خود بود بعد ما Akay فخرین جون. Oxi bilin kartal دیگه نمیشه oxi. پول بچه پول کاگیان. Akay tigr همجایی Akay tigr. Akay فخرین جون بخدو ما ترا یا خود بود بالای استراخوف که نمیاد Akadoni ما. Akay فخرین جون به ساکار بخشم خودشون میتونه دیگه رقم تو دوست اومد نکرد خاملوس. بود دیگه رقم تو Akay tigr همجا Akay tigr. نه باشد Akay فخرین میتونه شگانی. Akay tigr همجا کا. تاوز به Akay فخرین یک سوی بیشتر Akay tigr نباشد داخل یک کمیتون با خودش رقم تو کا. هم دو رقم تو داشت میتونه. نسا Akay tigrim o. نیست. Akay فخرین یک کبوتون دکا. آخه Akay حکیم نباشه این به همین جا داخلش کل پارتوک بریم. Akay tigr رقم یک 1000 900 میمونه بریم další. نه داخل زمان مقصد خود باشه بالا باشه با خرافت میگیم. Akay tigr اومد Akay جون. o zaman Akay ها بگه بوده ساکن بود نه نکنیم ما نکنیم. Akay فخرین جون همین جا به خودش نابود خود رقم درخت رو میگیره بالا میتونه. همین رقم نه مقصد رقم رو تاگه میکنه. Akay tigr اومد Akay جون. رفت رقم Akay tigr اختای رقم Akay tigr 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 22 11 رقم 1 اوشا رقم 2 میرم اینجا تمام رقم Akay tigr اوشا میگیم بریم در شهر آدمو پاس میکنیم پاس کاپدان پاس نبریم همین پاس برسیم بگوییم اوکی Akay فخرین جون میرسیم Akay خودش داخل رقم میکنیم اما در بود بریم اما در پیشتری او میگیم گل برام از زمین عجب گلی نازنین دیش که وزد ها بازوین باز برمان بازنین یک اوش آمگین رفتن دارش زنده اوش شیپالانگو سورا Akay tigr جون سوما کارتا بوزا افیدا پیش Akay tigr جون افیدا پیش میشه بریم رقم یک زمین و رقم دو همه دا برد بوری Akay گنگ سه شیپالان 4200 Akay حکیمو 3600 Akay برو شیپالان 700 Akay روما Akadon ma 300 Akay Mujohi Akadon 400 Akay شری سهرو Akay ما کبوشی او Akay tigr Akay tigr کبوشی 1400 رویا کارتا ازاد اومدم را Akay tigr جو افیرا پیش Akay tigr Akay tigr افیرا پیش کن Akay یعنی رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 21 برای نوبتی موافق طلب بچه رقمی 1 22 Akay برادر مرحمت 300 رفتیم سویبو رقمو فقط میریم ایو مجیکن نظر Akay جون ما 4 1 برای کده رفتیم برای کده 4 1 300 میریم شروع Akay رو مجموع دو Akay گانسر شارژ Akay مجوی رقمی 3 Akay برو Akay حکیم خواهد 5 پالو بیای Akay برو Akay رو رقمی 2 Akay مجوی 3 Akay گانسر شارژ Akay حکیم رقمی 5 Akay برو 70 رو ورده Akay برو ها Akay فخری جون سوی بیشتر آشه دا Akay فخری نریده اکوات دو الان Akay میریم رقمی 4 نشون رقم میریم زدگیر 1800 شد Akay رو مجوی چند روزی که منو بدون خود دقیقه ها بودی چه حال داشتیم اصلا بریم درشیه زنده و شیپالانگو 3 روز بگیم تا افیر نبودیم 3 روز نه
حالا بشینه که سه رو در باری بالا داره دوران ها 14 میریم آکای 5 دو پام دقت 500 کی میره دقت دو پام boşa برین اوکی دو یک برین اوکی دو یک برین آکای هفت دو که میگن هفت دو هی آکای ما زنده باشه که دیگه جدا بزرگ کنه چون اپراتیم هفت دو که بودن آکای روما رقم دو آکاجون ما خوب میشه رقم ساتکن رقم سه آکای مجوهی آکاجون ما انا صد نمونه آکای گان سرشه پرانجون 3100 نمونه رقم پنج آکای حکیمو آکای حکیمو 3300 نمونه رقم یاب آکای برو جون 400 نمونه برای که کانال بدون از وقت تلفن خودم ندیدم تو درگم کانال برام می‌خوندم میرین که آکای روما در کانال دیدم آکای حکیمو فا حالا که شیرپلنگو هم در بوری هم در پیشروی زنده و سربلند باشین زندگی را اوش نزدیکی داریم باش 1800 یک خطیش که هفته داشتید 5 نه که فخری بختختار رقم 5 10 دیگه کانال فکر ندارم که 6 20 رقم 7 10 رقم 1 12 رقم 2 11 این دیگه که اکا چون رقم 3 10 رقم 4 11 و چند 23 تا برما انا اکا کجانو این 20 سال بوار کنید 20 10 12 11 10 11 10 رقم 6 او شاکری جلو دمیگه رقم 7 میریم اکود 6 زد میریم و رقم 7 شیپارگو اکا کیون واتساپ دیگه کورا نکرد دو پاتو تاون بعد جواب دادم کار کردم جون بعد دینا جواب دادم که بعد ما جواب دادم همجا اونجا کار نمیکنه سوز کردیم بگم که پرابلم میشه که بالا هم جو خیلی وایروس هر خوب کنه اصلا روز جوان نرفتیم تا خون بودیم بعد هوای میکردش اینترنت هم پرابلم بود پرابلم شد روز جوان تا خون بودیم همون فیلم موبایل موبایل شد اوه اکای رو هجوم شما اکادمی ما سیستان موجود است گام 500 حکیم داد سیستان موجود است آن گام نیست بالا اکای رو هجوم چه که پاس کردیم ما گفتم نگم خطا بیشتر کردیم اکای گام سیستان چه داخل اون هزار مموتا 4900 4800 کسی 1900 شد اکای حکیم 500 بتون 3800 3700 اون اکای برو شیپران 300 درو گام اکای رو رکتم اکای موجود شیپران 100 دوری 300 روبل دونم اکای شیر سارو رقم 4 پافتوری اکای تیگر شیپلان 1300 روبل دیگر ما کجا 500 اکای ماجو 500 اگه شینا اما اکای رو 500 پاردی 400 دونم اکای شیر سارو پافتور اکای شیر سارو بالا اکای بروجون 700 وجود دوباره دوران 400 موندگی بود خود برو 300 نه اکای شیر سارو اکای فخرین همینجایی اکای فخردین همینجا کجون اکای لحظه داره باشه احتیاط که شینار براه تا احتیاط کجون اکای فخردین همینجا که چورا اکا حکیم چورا بتون تاکا چور بتونیم بلاکه بوزه بریم اکای روما چورا گیری تا میریم اکای روما چورا گیری 300 روبل دیگه شونا میریم چورا گیری اکای روما رقمی هفت یکم نمیز اکا 20 یا
20 2 20 3 11 4 22 5 20 6 10 شرپلنگو رقم 4 شاکر رو من بگیم بریم رقم 5 دو 4 شاکر رو مختار بریم گلا دا اون 5 کردیم کافون رو سال کردیم آه اکای بروی از چرمانش نمیگه کجا اونجا چون زن میریم رقم 5 همه دا بود دوریم همه دا پیشنهای شدن زنده باشه او شاکر رو بله هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود 6 زن میریم رقم 5 4 زن میریم رقم 5 هفت چند o çanı koç tefe. Akan ganse şepani çor hazır hafsalaka. Aka usi hazır şaşsalaka. Aka burojon dusalaka. Aka romajon hafsalaka. Aka mujojon dusalaka. Aka tigojon hazır dusalaka. Ne darşı. Aka panj. Da o aka tigir kukaza danam. Ben bu çehol doşakacın sevzem ona budeyim. Kola bir dakika. O budeyim akşam şaş. 20 رقم 7 30 کالری رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 باشه شیرنا 11 رقم 7 اوش رقم 20 فقط گفتم نیستی زنده جاکت دیگه نمیشه جواب سالکو ای رستم سیاگا هم مالش بخدو همین سهار اومدم خوب بود اومدم این ساعته برای 11 اومدم چند اومدم دیگه صبح کنم تا که وقتی پیشی نخونیم اصلا ساعته بعد پیشی نخونیم از پیشی ساعت کنیم بعد پیشی ساعت کنیم بعد ساعته یک هر خدا باشد میشه برادرو زنده باشن برادرو آوازم میبرد رقم 1 حالا که شیرپلنگو هم مدد برد بوری و هم مدد پیش روی حالا که اکای گنس شیرپلنگ 4600 کجا که اکی اوش 3500 کجا اکای بروجون 100 کجا اکای بروجون توی 700 کجا کارتا زد 100 داشتی اکای روماجون 700 داشتی شیرپلنگ 500 کجا اکای موجوجون 100 کجا اکای تیگر 1100 کجا می داشت رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 bu رقم 7 من artı رقم o saate buraya megin men dalçi او بگیم شیرپلنگو جانونا به هول شدست تو کمی اوی یا گل تا اکای تیگه جو سخای کن 6 4 4 نیست دو چهار اکای رو ما گفتن گلی کن تا اکای ما پنجم گلی کن ای بچه اکای فخری دیگه ما چهار خوری بود که بودی مثل دو خود پیش مردم در فردا باشه در اون خوری بشه رقم تو hem megardiyon akın kahveliyon. Akın gan se şepan çor hazır pansal. Akın akılyon se hazır çor sal. Bize çi vede şaka akılyon. Ana akıl bro şepan şaşsan ona. Evet toyust hazır dusa kartazın akıl bro hazır dusanla akıl romajon se sabuna akıl mujohid oğod ona akıl tigr şepan hazır oğod ona ben daşi. Ama gol. Bari gol beze mekamuzya. 20 10 رقم 1 20 رقم 10 2 رقم 3 21 رقم 4 21 رقم 5 22 میریم رقم 6 20 رقم 7 20 رقم 5 بر 22 باشه رقم 6 میریم گلی بود اینترس میکنه یا رقم گل یا رقم همیشه خیلی خیلی سعی کنم مثلا میریم دارشی کنم میریم دانوش پربلان باشه شیرپلنگو او میگه سه پاسپورت ها و کم میلیون بودن میگه پرابلم نیست که کدام یا که مینوس پلیس میکنه
پنج آشنایی رفتی آشنا کبالو شما در کجون من 300 در جواب شما بو اکل گانسه بو کجا میشی اینا 15 شش بریم از اکل گانسه شپران 4500 دوشی 4800 4700 اکل 200 پلاکا دو اکل 300 اکل حکیم 3700 میشه 3600 اونتا اکل برو 1100 اکل روماجون 100 اکل مجاهید اکل تیگرجون 100 شینا می دالشی اکل گانسه بو کجا میشینا رقمی 6 رقم 20 رقمی 7 22 رقمی 1 بو 10 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 22 هی هیلالا والا جون هیلالا شصدی هیلالا رقمی 7 رقمی 5 والا که 7 نشون رقم یک میری والا دروم و همه 300 میجنگی والاش رقمی 7 رقمی 5 ای او میگن شیرودم زنده و سربلند باشین خانه آباد باشین میریم برام جون 300 روبلی سویگو رقمو میشه پرنگو 2 3 1 6 3 های مردم چی شد والا درو لودی افیکو کجا کجا ما سویگو رقمو اما شد آقای خورمولی چوا کافیکو کجا اوه ساعت روزش اکوی فیرا پیش که براش داشته پرنگو پس میلس نخشه نه رقم 1 2 3 6 4 سویگوش این مردم نموز نیستن چی اکو سویگو رقمو ای بچه نباشه خب باید دا کمی کشی مردم جوشته باشم حیرون رقمی کمتر کنم که دوستان اکوی کمتر کنم که یا بول بکشن از سر بدونی شیرون افیروت ها بکشن از سر بدونین اکوی کمتر کنم که لیست اکجون امام یا بول بکشن افیروت ها از سر بدونین اکجونو افیروت بکشن از سر بدونین بدونین اکجون امام اینا کل که ایسا کو اینا سوز شد اکای گانسر شاش بریم شاش اکای گانسر گریف یک اکای تیگر تمام بدونیم اکو کل که ایسا اکای تیگر درماد اکای گانسر شاش اکای تیگر یک اکای مجاهد سه اکای روما دو چور همه درماد شیر فلانگو سویگو رقمو همه درماد برای اکای کمیتر همی خیمه شویه کورو میکنه اگه سه سکونتا با هوش میتن خودش افتماتی برین دراشی حالا اکر رقمی 7 نشون دو 7 پاند یک میلیون همه درماد اگه شیرینه اونجا کامنتر کولا کایتده وارن بچه ها نمیشه برو نیست شما نشید شاید بچه دواره اخواه خیلی مونده همه فقط رویده بودی بریم خیلی زنده باشه شیطانگو دوست اون باشه اکر کنسیه جون بتر شما بازی کنیم بعد بزن برام شما با خونم باید جوبا جو بکن بوما یا ده 15 بازی که کنسیه جون چوتی تو همون تو یک اوه تا بازی سوا آها گرمیست شدم یکم مونده داشتم اکر کنسیه گفت من نگفته باشم بریم کیپل پارتو میگیم آنکه
کجکه رقمی اکر گنگ سه رقمی 6 4700 و 4400 رقم یک اکای تیگر اکاجون من 600 رقم سه اکای مجاهید اکاجون مجاهید 200 پارتشلان اکای روما 2 800 پاس اکاجون من 100 داشتی میمونه 300 روبل اکای روما جون میره دارشی تا اکای مجاهید به کف اونجا با اکاجون پارتشلان بازم ما نکنیم با یک کباب دانش که پارتش 47 اوکی شد دیگه اکای روما جون 47 اوکی شد دیگه میریم 47 اوکی شد یک دوبل نخ بو اکای روما جون یک دوبل نخ شینا زپاس دو تا بار ختم اکای روما جون بریم به کافونیم 1810 دیگه میگه شینا اکای روما یک دو اوکی میگه کا یک دو 500 اوکی بودای تمام یک دو 500 اوکی اکای جون ما یک دو 500 اوکی تمام خیر اگر یک اکای جون ما که باشین زدگی اوش نزدگی da یم boş ya tezgahından ay broş ve naşi ya gön aruz müştakmışım rakami yak 20 rakami 2 21 bad نیست rakami 3 22 4 11 3 20 21 21 rakami 3 rakami 4 22 Hoş şamıya şey palango hem madat bur gori ve hem madat peştari au megin şey palango zonona ba hoş das kutay mi oy ah tigri daş das kutay mi oy se khati shara payen rakam duran rakam se sera hoş şamıya me dashi bana kimeliyim ay rakami çok ya برای کلو مزدوریم که شمیش کن امروز برای چند هزار زمان 16000 زمان 13000 بود 13000 بود که تیگ اول اکای حکیمو اکای گانسیر شپان 4300 انا اکای حکیمو 3600 3500 اکای برو شپان 1000 اکای روماجون اکاجون 100 رقم زد اکای مجوی 1500 مکا اکای تیگرجون 500 روبل بیمون اکا من دالشی رقمی 4 ده یا تخیل کلام موزنی بون رقم 5 20 6 بزن کیفی برای دیگه دونش برای کلام 7 20 1 23 بخدو باید یه برای 14000 زمانگیم 11 کدوم یکو دام بوزی گندر نوروزی بود ده اوی به تابون کرده های 21 رقم 1 بر 23 زد اکای روما دو دفته برای 14000 زمانگیم که بخد خریده دادم 52 لفظه دیگه 10000 همون باید همون اکای من چیخی کفال شگیم هگر شده که کل تدار تویستون اما همون باید یعنی همون بگیم ایفیل بیم از خود نیستون دو روز دا یا روز دا کل دو روزگار نیستیم بخد دو روزگار همون کدوم بوزینگر بزه بودو با اوی بزه بوندو بخد دو اکای روما با احمد ده که روما مردک بودو ما در کن که تشکر در گوارتر اون کنفان دو کنفان دو نه زن میرمه کمی دو اکاونت هم میشم وقتی همه کانال شوفک بوزینگاری و اکا دوم دیگری های او خالی شانس داده من میده 14000 گذارم روز میگه 30000 میگذارم پاکرکمو ولی پوز من دست داوران دو مشکلی اکا گنسه 4200 اکا حکیم 3400 اکا برو انا یک اکای اکا دیگر اکا برو جون 900 اکا روما 100 پارتا اکا مجوهی 1400 اکای تیگر شیپران 500 شکر جون 1000 دیگر نشیده بریم من جواب دیگه بیگرده دیگه کنم
Beşli sakaklar kanka. Da. Se. Bis. Çok. Yozda. Çaşmı kanka. Panç. Yozda. Şaş. Da. Haf. Yozda. Ya. Bis. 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 Yozda pari. Da pari. Da pari. Yozda pari. Yozda pari. Vara rakam ya kısa. Dısadım hadi vara. Akor var rakam sev yak vara kar. Sen işola çomel se sadrubli. Soybo rakamı raftma kadını var. Buru haf. Aka kim pan. Aka ganse şaş. Aka ganse şaş. Aka buru rakam ya. Aka kim rakam pan. Ana aka rumamında du çoruş. Tamam gavniz. Aka ruma du çoruş şöyle şeyler. Du çor. Çor aka kim güzel gana gedde da aka buru metin. Agar aka rumana dura da aka agar deja. Aka buru metin çor aka kim. Melin dalşi. Ha, aka ruma du çor duru orada. Aka ruma jo hafsa bir parton şeyler. Sad nüs aka jolma. Hafsa bir parton şey falan. Oğlum adam aka ruma yapıyor kapı bu da her şey. Yok kolda yaranlar varmış. Hani kodu da jobluysa. Böyle seher akşam çorap temizler. O şahane şey falan yok. Aka era aleyküm salon. Şu an aka. Au mege şey falan yok. Aka era diyor da akşam konar ne kime şaka. Akşam ister akşam çok. Zaragir o şava hazır haksa bir şey var. Hamında bu boruyu. Ne hoş hamında bu kanal. Malların kanayı. Şape mi şaka akıyor? Gel mi şaka yok? Ana aka gelmese şey falan. Kıstan ona çoğu. Sadece siyah zorunlu sağ. Akay bro, şey palancı ol. Kıstan ona şaşsal. Aka hakimu. Se hazır sad. Akay romajon. O. Böyle. Böyle bordo düneki hamin dozida. Seruzda çor hazır بود. چیل hazır بود. نمیدونم آخه کی راجون من همون روزا که من موزیکالی من نمیدونم همین من الان گفتم تو روسیه خلایی مردم بفهمن کمی جوش داد رو گفتسی من چند ضعیفی نبودم مفید nereye? Da دیگه موضوع بخی اکای رو مجموعه به کفر شدن اکای رو مجموعه اکای رو ما رفتیم رقم 4 20 5 12 6 10 7 21 1 20 2 20 بازی نمیشه چه بازی میکنی یا توز دو توز o şahar akşam ise bu bir şu an. Sen abi sizi o şahar akşam sormayın. Sen o şahar bu zaten. Hatta var mı kar? Ya var ya kalon zor değil mi şey? Sen zamanı var akşam şov. Spasiba şaş. Akar erad bu kadar güzel yapılan daha ama kolay. Nakışıyla başlam artık bu sefer.
سزا رقم چوبه او شاکر میگیم لای کشتا خطی سلانسکی خطی بولیستا خطی موش خطی دق خطی کاولت خطی بانان خطی بودینی خطی همدو خطی بزنید اکای گن 3800 اکای حکیم جون 3000 اکای برو 500 اکای روماجون اکای تانکین اکای مجوی 3200 3100 اوناکا اکای تیگر ما باشم 900 اوناکا ما tamam رقمی 4 20 5 22 6 20 7 20 1 10 9 میلیون دیگه نگی کی 21 ستاتیا دورا نامشا گرفتم 21 رقم 5000 رقم 6 میریم رقم علاج 9 میلیون دیگه نگی ستاتیا وزنی هم یک خفانه تمام سکالوکش ملی سیبا 5000 رقم 6 میریم ما 22 او میگه من گل دارم از زمین عجب گل دارم دید که وزنها وزین باز دارم در زمین زندان سوارم و شریرم تمام اکر روماجون گاب میزد اکر صدقه زندان سوارم و شکجان من هزار بود کردیم تا بارم اکر فخریدم یه چور اکر کیمو اکر فخریدی اما اکر بودیم اکر فخریدی نمیشه اکر جون نباشید اکر ایران میتونید اکر برون میتونید یا اکر ایران توز جانو اتام بیکار اکر گه 3700 اکر حکیم جون 2008 اگر رقم زدن اکر روماجون خوشم در اکر اکر جدت میکنه جون ما اکر حکیم چند دوشی این تا 3200 اکر من اکر برو 300 اکر انا اکر مجوهید 3000 اکر اکر تیگردون 800 اکر پراویل این توزم اکر حکیم با اکر حکیم پراویل نام 2800 دوشی 3200 اونم پراویل اکر اکر شش بیستایی اوکی همین ایراج پتفو گیرنده و اوکی 11 رقم 1 20 رقم 2 20 20 اوکی اگه بخندوار نگوشتای 10 رقم 3 21 تا مردم اخنده برینم هم رنگ دیگه ها 21 ای هم رنگ کریخله میده رنگ یا که ایراج برای مدرم 300 شاش نشانده در رقم یاف میریم ولا درو رفتیم ولا اش رقم 6 رقم 5 اکای تیگر 1 اکای مجوهی رقم 3 اکای برو 72 اکای تیگر روز نمیخواد من میگم رنگ تیگر نه اوکی چور اکای حکیم تمام میدیدم اکای فخری بخیر نام در رقم خولی بود او بمتون تا اکای فخری صبر کوخی بودم تا کجون وقتی نام زور چور خولی بود اکای فخری کوخی نبودی بچه خب ساعت باید گیر اگر تا اکر گنسه جون سخان که تا اکر فرجون سبان پاکون شانسما پاکون اکر برو جون سیسا اکر فرجون به باید برای خوله و خیلی اینا بود چوک اکر فرجون جون حالا اکر فرجون جون باید برای خوله رقمتون هی جون رقم نه جون رقم 1 اکای تیگر اکاجون 500 میلیون رقم 3 اکای مجوهی اکاجون 2700 میلیون اکای برو 300 اکای دا رقم تو اکای حکیم 2900 اکای میلیون
tamam. حالی باز باید ورق خواه میکنه زنجه اکای بروی پارتویم اینت دبرات اینت دبرات نکی کو همی گانسر کو در حسرت اکای گانسر کو اکای ایراج در حسرت جنون مردگی اوخی در دهن فساس کردن انگی پاکو دبونه دوخی اکای دسر دونا بریم جواب اکای ایراج جواب دو دیستم فهم اکای گانسر من اکای جوابای گفتم ایراج گفتم اوخی bak kor dolu ofis. Oho. Çıkar ki bakın fakri ben vereyim. Rakam ya. Şarj tane koy bizak. Hayna bisya. Hem akey biraz korucu çok damdı tabii çula dı. Da. Se. Bisya. Hiç kateme aman ökşen temem ökşen. Çor. Yozda. Pan. Biz. Şarj. Yozda. Bisya. Pari. Pari. Dvaran sadruli. Rafti. علاقه میدونه علاقه نوزی خشون علاقه دونی ما علاقه نوزی رفیل اصحاب دوشه نار زوچن یس نبرالینت علاقه نکر علاقه سی گرم سرخه میشانش تمام علاقه فارن سخان کن اولی میره بولی بسه شه پلانگو گرم سرش درو وارده علاقه اون چولو پانجه درو وارده علاقه برو هفت ده درو وارده وارد نحساز رولا همه پر شد Akay bro haftada akay kim çorpan varan sadrula şer palango varan sadruli akay bro khud 1600 partoy o çok akay soda ko oza afte tank iştiyak akay dozuyor soda akay nodin salamati o soda akay kol boro zindagi o papeş din krovazlaşan iftisyon armanaka یک خیلی وقتا هست همه درسی 5400 زدگی اوش شامگین شرنات گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از مین باز درآمد بر زمین او بگین آمد اکر برو جان شنات 5400 بیشه برای نگوز میشه پلنگو بریم اکر علی کشون اکر جان سخن ککا بعد اکر فاکتری نباید ککا زود کشتر اکر شدی خطردار فاکتو اوزون دیگه شدن چون همه آدمو شده پلنگو همون دیونه من یا گردی من دل سه چور پنج شش هفت یا دل سه چور پنج شش هفت دل سه چور پنج شش هفت یا بریم آن اکوی مک باشین زوچه سوخت بیا اوخم بوی کرد من بردم یکی اکای شدی جو این ما همه دام شویدم رابطه اکای گام سی 3700 بود 2800 اونکا رقم هفتده اکای برو آقا میشم اکا جون اکای حکیم دو 900 داشتی اکا جون نمونه تاکای ما که باشی 2900 مینوسی 1800 1100 روبل دیگر اکا اکنک اکای شدی جون وقت پنی سرشینا یک 5 اسمی اوکی بدای 6 3 1400 رفتیم 6 3 اوکی بدای
Akay bro katiş kanarsa akajon. Akay bro katiş kanarsa konsumiler akajon ma. Akay bro cevaptaydı. Ne rafta başı kafonuymuş. Hafta gün. Tamam hafta görüşmedi. Arakamıydı. Bistadı. Gıla da o ta kadın kafona sağ kadın. Gıl da böyle treza. Kas hayvara nıhsaldırlar mı karta girip panç hazır çorsarıp aynı sarı kuş burada da bistadı bu megan aslında toparladım. Rakam bir şey. Da bistadı kaşıt kalome sana tarsın. Rakam çor. Bis. Rakam panç. Dozda. Şaş burumak gibi tarsın. Da. Yozda. Rakami do şava, rakami severim. Akay bro şava. Az akime şaşma, akay mücamadan sefoli kardan. Akay fakhri nabeteyim. Akay tamam. Akay fakhri nabeceğim. Akay ganseco şova, akay zinde oluşan hazır ama umarım bu ülkede daban oldu. Akay ganseco da dasmadı hazır 800 yakıta bakmışına. Davasına bile akay ganse. Tamam akay bro da wasa bakmışına. Akay ganseco mesela akay fakhri şaş akay yakıta bakmışına. Verin dalıştı. و خشون اکر گانسجون خبر خشک اجون با پیام جنگی بعضی خوب اکر خیلی دیگه وقت گیرید نکرد. حالا کمیری اکر گانسا خیلی خشک دادر هشت شده میکنیم اکر فخری نمیرسیم اکری شش راکتا اکر حکیم شد پرانجون انا هنگی چورا اختکاجون صد روی دیگر اکر برو 5000 تا رو 4000 تا چند سال که گفت 4000 رو یکم 1200 مرکزی ما انا اکای مجوی 2600 اکای تیگرجون 400 tamam میپرتون پلوتون رو میپرتون سخن کنید شیرنا شما وقتی خدمت بگید تو گریه‌تونش شما در کجنو ای نارتون بینه اکای شدی بگو زوک مسوک تا کلو چاکای گانسی 2800 برا فقط oşı çava ne raftak akay apula dona partma buzu devam etişiyor na yine akay 4000 ixtam raf akadyon tamam akama gufma da tam dur akam tam devam etim ben tırana familya pas kaygın verin akadyon 4000 ta roy kadın akay fakhriyon puli khidud omadagiyal 1000 rubl ne kakay fakhri ixtam mukshid palam ne da 500 rubl hayvara 600 rubl durmadı minus bir dakika döderse kadyon 400 rubl verin اکه فخری 500 روبل نمکا اکو پوله هم اتناروی کدوم من اکو بوزد با بهادوز تا میکنیم رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 اکه جالجون زنده و شکجون رقمی 7 دا او شاکو رقمی 1 12 رقمی 2 10 آن اکه کجونه ما که باشیم Merim, hamada burd volevu peştevi şidin, içi gap şid, biz şid, yozdah pari, biz mon, pari, yozdah pari, mofik talay baçoya bayağı sesadırlar gap. Akay gansejon nom tana girdim, zinda o şakajon khaboy khush hazor amad kamad buzikali dabar min baxdo. Zinda o şaka. Merim akajonima varash rakam 3 و rakam 6. Sen nişonla çomen akay tigirjon rakam 1, akay bro rakam 7. اکه حکیم رقم 5 4 شکل دور هم پر میشه من دالشی او نگیم سن شولا چون دور اکه کنجون دور شینا ولاگیرا اوش جون شو 1800 روبل هم ولا بود بولی و هم مالا پس قوی
آهونه او مگه میری درشی از زنده باشی شیرنا دوستان باشه که گیر از دست دوست هر عروض با اکا علی جون میاد جا اکا خوش شد اکای تخریب تو خسن است اگه اکا جونما تو سخن تو که اکا فقط تمام میرین درشی زنده باشه شیرنا تو چور سهار اکا علی گم شیرنا دفته پیدا نکن اکا تیگی رفتم یاد اکا جون شیپانه خسن اونا سال اکا جون اکای برادر اکای برو تویست اکای برو 1200 600 روبل گرکا اکا کیمجون 900 شکرون 300 روبل گرکا بریم دارش بریم همه دا بود بریم همه دا پیشتایی چی شد هیچ نشد که ایراش باز شو بوزی که اسیان باز شو بوزدم تو بود دردمی جونه گیریتا بریم درگیر او شاه هزار هستا رقمی چور نه رقمی چور نه رقمی چور دا 5 21 رقمی 6 21 رقمی 7 20 1 22 2 10 3 22 اکای سایدی شمادی 20 21 اینا میگین اکا جونو برام سربلی سوزی هاشا شگی اکای سایدی جو خیلی سوزی که با کجون سلامتی و سوز کور برو زندگی و نیشتکه کجون والاش رقم یک رقمی 3 یک نشون داشت دمریم او اکای فخرین 6 درومات 6 درومات شروع 6 درومات میریم پر میکنیم 7 درومات اکای برو 7 دشا دروارده ادامه بریم باشه مرحمت کو اکا کیمجو کدوم رقم تو دوشه نه 5 4 سوی گوش اکا کیمجو افیلا پیش میکنیم یکم رقم تمگی دا باید 900 روبل اکا نه باشه اکا ادامه بریم باشه مرحمت ادامه بریم هیچ کنه سر کردن 5 4 رقم تشا بگیرم اکای حکیم 5 4 دروارده اکا کیمجو 1500 پارتویم اکا حکیم 1500 پارتویم بیش 5400 زدگیرم با اشاشروی نه میریم گل برامد از زمین هی عجب گلی نو زمین هی دید کی و در پوات بین هی بوز درمد بر زمین هی زنده بوشن شیر پرنگو اکای سایدی گل چون داره شینا پنج شش میگه از میریم موز که اکا بیان اکا اکا پل پارتوی داره اینا یا کتامبول یا اکای تیگی کتامبول اکای تیگی یا کلینگ اونو گه اکای بروزون 600 یا دوش اکا جونیما چانس پارتوز میبینی اکا جونیما سوزون گه بیل اگه اون چه اکای سایی اکای بروزون راکتا تمام اکای جوابو اکای بیت اکای کیمجون انا میگه 6 5 یاسی میریم رقم 2 میریم 2 3 4 5 6 7 یا 2 3 4 5 6 7 یا 2 3 4 5 6 یا اکای فخردین رقم 6 اکا جو راکتا میکنی شیدار اکای فخردین 400 راکتا شیدار اکای برو 1600 پافتی 400 اون اکا پراوینا اکای حکیم شیر پلانجون چانسون پافتی ما اما اکای حکیم 2000 پافتی اکا جون باید 1500 پافتی 500 بدون اکای حکیم جون برای نگو مسلم اکای مسلم علیک سلام یک پای من اسمی اکای تیگر یک 5 اوکی کدیان یک 5 اوکی کدیان 6 3 برین اوکی اکای مجوی 6 3 برین یاسمی برین 6 3 یاسمی برین اکای مجوی اکای فخرین برو شیر پلانجون بریم بکافونیم اول جوی خولی نیست بشوا 6 3 مری گفته اکای مجوی جواب اکای تی 3 و 6 اسمی اوکی شده
Акай тигрҷон қати рақами диҳам ясин биро хушеназа паст. Акай тигр қати рақами дирам ясин бира. Як дубрен охи запас бира. Дил якды. Охи мен ва бугум кадора қош шатон. Намера кай биро якды диққати. Диққати ясин як дисми ясин окей боша кай биро ҳол не боша бикафонумуш. Акай биро ҷавоб шати ака? Не, акай тигрҷон негуфта, мен далши. Негуфта акай тигрҷон. Гила дао тал кадем, кафон сал кадем. Гила боле треза. Кас сайварен садрубемо карта гирифт 5400 байсар гуш преза. Гила боле автомат так. Рақами дира мекушем. Рақами ди 10 бромад. Рақами 3 11 бромад. Рақами 4 21 бромад. Баъд нест. Озираж рақами 5 10 не ки 21 шуд пас тариқи бигирем. Яки медам медҷангем 6 22 бромад нагуфтум. 7 деҳе варадуроҳо тайёрен. Акои варадурои калон ки 2700 маъсумидагиҳо шерпаланго 22 марҳамат 2700 рубли вара. 2700 рубли. Варадуроҳое ки любители вараи калонаи акай гангстер мебошада инҷа. Вара медура вай да лубои вара. Мере варадуроҳо. Варадуроҳо шашу як вара кар 2700. Обо 2700 вара. Мерем. Куакол пасдагу пас, пафтордагу пафтор. Боша медуре, набоша баин да ака тақсиршон мекунем. Агар розӣ бошанд. Ака аки гуфтан ки анам варадуро маин 5 гуфта биги бешке. Тамом ака аки манам варадуро хита ака 5 дуро вардум. Мерем 7 2 3 4. 7 2 3 4. Мерем акай бро паси ака ҷонима. Акай бро гуфта анаму шамаим ама чамун. Анаму маин гуфт акай ҳакиму хи 500 ака. Акай бро 7 дуро вардай. Я рақами дигар 3 пас кард. Паб бигирен охи 2 3 4 холаи шерпаланго медонед давараи 2700 одаме берун бошам. Оҳ! Акай али гуфта дира биганам одамай гуфтай. Акай али дира гирифтай. Мере ҷои дангай, ҷои ҷангай, ҷои вара шерпаланго. 3 4. Севу чора ҳеч ка намегӯяд шерпаланго. Акаҷоно медонем севу чора мегирем. Набоша картара мекашем ая беақл мерам. Ракета мекунем шерпаланго сойгӯи ки рақамҳо гирифтанд. Акаи ҳакимуҷон худ 2200 дорӣ. бо 2 пас шуд. Беса ки 2 пас шуд шерпаланго 2 пас шуд. Ако 2 пас шуд, 2 пас шуд. 2 рақамай то хаст 3 4 кунед тамом. Мерем 2 пас шуд. Ака ера ҷасми шугада шеда накун. Ай вақт сарвамида. Тамом ака алиҷон гавес шена. Холиша бад я одами я рақам ака фахрин дасте метумад. Набоша хат байн ами ако мекашем виишон тугу мекунем мери далши. 3 4 як холиму. 3 4 як. Ин ака дилшода пули шумо даг ако. Акай дилшода пули шумо даг. Омад 2 3 4 холи монда киш ханес парам дуям. Бахда ака ганг сем омад рода. Ана ака шерунда. Tamam. Suhan kakam usun. 5400. Cami 2700. Cami 2700. Нахиним 1300 اگر رو شامگیم با همین خودمو اگر می درمادن 11000 شام میشه 11000 شکدم یکی ندارمادن برین دال شکار
Akay brojo, akay nakı da kadın بچه به حق 400 دوری 2300 شیرنا میریم میکشیم کارت را رقمی 6 نشونه و رقمی 7 میریم 5 جگ تا دسمی میریم 5 جگ دسمی میریم اکا فاخن جواب اکا بته اکا تیگر خطم خط برا یک 5 دسمی اوکی تیگر یک 5 دسمی اوکیش دار یک 5 اوکیش اکا تیگر گفت مرا بگیم دست دار خطم یا اکا گم کو خطه هر شون یکیم هزاری برا اگر 5 بزنیم 5000 بودی 4000 میاد اکا خطش هم یکیم هزار برا خطی رقم 7 هم برا میریم زندگی خوش شود خوش شود پول پرداخت که فخریدون پول بیا و میگیم کی میره بو اکای فخریدین رقم یک شش یکیم هزار اوکی اکای فخریدین رقم یک شش یکیم هزار اوکی شش شش نشون داد هفت بریم هفت یک 5 6 هفت یک 5 6 هفت یک 5 6 یک شش اوکی بوده یک شش اوکی شه یکیم هزار که دیگه جون یک دو سه چهار 6 7 8 9 میریم اکای برو اومدی اکای حکیم او بو است اکا جون 2500 پارت گفتی 300 میلیون اکای حکیم اکای حکیم جون 300 ش میمونه اکای برو 2500 پارت گفتی اکا جون اندازه 200 میلیون اکا هفت شش دسم اوکی اکای برو رقم یک هفت یک نصف اوکی اکای برو او اکای یک خطره بو کی میره یک هفت یک نصف اوکی هفت شش دسم اوکی شد یک 5 یک شش بود یک نصف اوکی شد یک 5 یک نصف دسم اوکی شد انا رقم هفت یک نصف اوکی اکا جون تمام اوکی شد اکای برو خطر رقم 6 اکای برو همین جواب شمته اکای برو اکای تیگر اوکی میگه خود اوکی یک نصف دکا اوکی حالا گوش کنین یک 5 دسمی اکای ایراد کشنگی اکای دروغ هم نگو اکای ایراد جو خیلی نمی دروغ odam میدونم اگه پیش اکات کشی میدونم یا یک 5 دسمی اوکی شد یک 6 یک نصفی یک 7 یک نصفی 7 دو اوکی شد اکای حکیم خطی کی رفتی بود دیگه خطیش کنار تکا اکای فخردین یا باشه کارتا کشنگی اکای ایراد دیوانه اونا کشید نه اکای فخردین خطی اکای حکیم یک نصفی بومدی اکا خطی رقم 6 یا اکای تو خطی اکا دیگه 6 7 دسمی فهمیدم رفت اکای فخردین خطی اکای 5 میری اکای ایراد بچا باز کوخی هم کارشگی دک چی بوکا چون جا بچا دروغ هم نمیدونم چون میاد سو خاکا پیش اندام درمادن نمیستان دکل اوخی نه باس میرین داشی شی پلانگو گل دا او تا کدن کفون سار کردی گل لابوله ترزا کس همون مسکنا کنه نه او اکا دروغ میگه او خاکا سایدی لا بچا میرین کارتا چقدر کشی واره رسمان است کاکا بریم گل دا او تا کدن کفون سار کردی رفتیم اشش همون خانومون گل دا بوله ترزا کس ایواره 2700 رو کارتا خرید نهریم هزار رو ایسال گوشو برده رقمی هفت بیستیار سی یک ده 5 21 تول کنی ایتان 6 واه 6 22 رقم 6 او شواکا از تالی کارتا هو بریم رقمی هفت یک کنجونی ما همه تون بخشش کارتا میخواه پارتوموش 6 زد همون کارتا میشو شون شد چرا نمو دامه خونو میو بوزی توست هر داون کنه شی پلنگو اکا تیگه در اکیم از اون میتیم میو میسولتو همین خودی سولتو میگه تمام گوش کن اکا اکیم جو خد دخل کنه میتونم اکا برو 2000 میتون 2200 میمونه اکا تیگه جون 1200 1600 میلیون سونا کردن
Alaka Fahrettin Sevim hazır tanınız bekliyorum. Ne hazır pansar minüsü. Se hazır pansar. Şaş hazır od muna. Alaka Fahrettin şaş hazır o 400 minus bili 5600 rubl Alaka Fahrettin. Miyorum با بوزه دام تشه پلنگو پیری نمازخونی بریم. و دامو نمازخونو میره نماز میخونه شه پلنگو میون بوزه دام بتیم. O zaman 45 kıyımı. Yak değil kademe meşgul. Kapandı. Benim. Akay Ali John بعد ورقه Akay ve Ali John Akay Said John بعد شما میدونه بوزه تو سرا میبره شده نه Akay اونجا میون زنگ بزن Akay فخری جان زنگ بزن Akay برو دا واتساپ بنا اسکما برو اخ نمیدونم رو تا زنگ بزن شده Akay تیگه جون میون زنگ بزن شده
شامدین شامدین کی من نیام ات بیو من نیام تو بیو شامدین من نیام میدونی سویگو رقمو کجونو میدونی شیر پلنگو میدونی می جنگیم شیرونه میدونی می جنگیم کوکه دیگه میریم اکی برو همینجا اکی برو میدونیم اکو میجا کنه تو بجو کنون میدونیم اکجونوی من شیر پلنگو سویگو رقمو میدونیم بوزی سر میکنی شیرونه او اکی برو کیر دفتمت خویوت گرانتا میریم دو هفت داشتم که برو جون اکی برو هفت اکجونی من دسته دوشت 2000 او اخذ من 2200 شد کارتو دوره 2000 میمون اکجون پرایوی اکی من پرایوی او اکی تیگر کیر دفتمت رقم یک اکی تیگر جون رقم یک اختای انایی هم اکسا شما میدونیم شیر پلنگو 1600 1500 اکجون 100 دوشت یکی مزار اکجون تا پرایوی اکی تیگر جون پرایوی نه اکی مجاهید رقم 3 اکی مجاهد جون 2600 دوشت 2500 نمونه اکی پرایوی اکی مجاهد جون پرایوی نه انا کیمون 6 5 4 انا کی 6 اکی فخریه زنگش بزنیم همین ایالا با چون داریم کارتون رو پر میکنیم بوزا سر میکنیم او بریم گلت تریزه او اکی ایشن جون سلام علیکم شما دا اکی ایشن صدق با که جون سلامتیات صوت تیجه من هست اکی فخردین رقم 6 اکی فخردین رقم 6 انا کشوشه 5600 5500 شما اکی بریم دارش تمام اکی ایشن جون داری سویبوش زنگ زمون نه بیان چی من اکی جونی ما زنگ تا سب اکی ایشن جون بریم اکی حکیمو رقم 54 اگر خوب نباشه در اکی ایشن 4 متر بریم 6 اکی فخردین نمیریم آخه بچه ها زن سویبو رقمو خواه که جمعه که نه بردار میتون شما او شش نه بردار شش بوزی بشه میبریم همین 3 و 4 نباشه میریم در چی نیست بریم اکی ایشن 4 میگیر اکی ایشن بریم اکی ایشن 4 بتون تکا جون اکی ایشن 4 بتون تا شیدن میرین دانش همه دا برد وری اوکی تمام اکی ایشن رقم 4 اکی جون رکیتا میکنیم میرین دانشی 5 مون خالی مونده سر میرین اکوی که دا چرا دا میدونیم شد پلنگو میریم بودا سر میکنیم اکی ایشن میپرتیم اکی حکیمو 300 دور دست ما میریم میدونیم اکو رقم 5 اون که بگیرم همه رقم 5 بکنیمش و بچه اکی فقط اکی جوی شیده ما بوزی از هر کدوم رقم 5 خالیش بدون دکا تمام 6 5 اخیر گوش کنید 6 5 اخیر 5400 اونو بیاد بگو میدونیم به بوزی دانش نمیدن خب تمام 5 4 مو گیرید همه پر شد 6 زده بود دوی رقمی 7 میریم همه دا برد بوری و همه دا پشتوی اکیش اینجا میپرتیم بگیر اکو همه سخشون شد پلنگو تو اون باشه که گیره درس لود یک روز باستن گیره دیگری بردوست میریم دارشی زنده باشه شد پلنگو همه که سخشون که دونیم نرتون شد پلنگو رقمی 7 میریم شروع نه شانش پیش اگوادن واره زدم بود واره چند هزاره بود مهیم هزاره زدم او شاکره میگیم و اکبر اکی برودم 2000 اونگی اکی دیگر 1500 اکی مجوی دومی هزار اکی فقط 5400 اکی ایشینجا جوش اکی ایشون میریم اکی ایشینجا اکی تا میکنیم میریم دارشین رقمی 7 10 اکی ایشون 500 400 روبل دیگر شون نه
بریم رقم 1 10 رقم 2 11 رقم 3 12 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 انا کاکا من 21 21 پاری اکور بالا درم همه ستاری سویبو رقمو میدونیم بچه‌ها میدونن شد پلنگو من اومدم براش 4 رقم 5 رقم 5 بریم و اکای تیگرجون رقم 1 در آوردای من سویبو رقمو دارشی اکای برو 7 در آوردای اکای برو رقم 7 دو اکای مجاهد همینجا اکای مجاهد رقم 3 3 و 5 3 و 6 سویبو بریم اکای مجاهد همینجا اکای مجاهد بریم اکای جنوی من میدونن شد پلنگو اکای مجاهد جوشی اکای جون 3 و 6 خالی ممکن میریم اکای مجاهد جون افرا پیش میکنه نه اکای مجاهد 3 در آورده 6 اگه تو بچه اگه سوال جوکی بودی را بردم بگیرن که دوباره ندارم تو مدلی ما 6 ما بگیرم خولی مونبک آدمای بیرون باشم همه میدونیم اکای جون را زنده و سربلند باشه همه دور بریم همه پیشروی بچه ها که میدونیم شده نه هم اکا ساخشن شدن دوست هم باشن دیگه دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست زنده و سربلند باشین شیرینه زنده و سربلند باشین همه کسا شماره شیرپرمانگو همه اکای بروجون اکای برشکش شد اما بگی همه اکای بروجون شد جلسه بچه ها میبینن همه کسا هر بعد پیریف همه که 10-15 میشد آدمو دیگه تاکم بود پیریف چه کنه اکای ایش محمد اکای ایش جون کارتات برک اگر شیرینه فرصت دو اکا کمی اکای تیگرجون برکم سرکه او 1200 شیرین اکای الامرو شیرپرنجون میمتا 1100 اکا 3 رقم دو اکا رقمی 3 اکای مجاهی 2200 اکا میرین داشی زنگیر او شاه 1800 شیرپرنجون رقم 5 10 یوهو میگیم رقمی 6 20 رقمی 7 3 کرو خوش شاه کرو رقم 1 رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 11 رقم ها واسه کارو اشاعته 3 رقم میتونه بودی میریم اشاعته کلام میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها بازبین باز برآمد بر زمین رقم ها میریم رقم 1 زنده وش یک گلی اما کدوم سخن رفته نکنه میریم رقم 1 گلی گل ترزا کاسه همون موز کنه خوش کنه برزا او میگه من داشته بودم شما دارم که دونو ساخن هر وقت ساخن شده نور دیداتون طوری سر ها یک گلی دارم از زور شما برای پارتا به اوزه شما حرام ایده بیدوستم اکای برودون 2900 میشه 2700 میشه نه 1100 میشه اکای تیگرجون 1100 اکای مجاهدون 2100 اکای فخری 5200 اکای ایشیون 300 اکای ایش نمیجه اکا جانی ما رقم 1 22 رقم 2 20 نه رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 اکو رقم 1 او شاکه تیگرجون میگه رقم 2 میره اکای تیگرجون اوشی چاشینا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها بای باز برآمد بر زمین رقم 1 زن میریم رقم 2 اما کسا شون اکا جانی ما او میگه شیرنا گل دید افتامان پان زنده و سربلند خانواده شیطلند و هر کی ما رو یاد کرد از هموش برخوردار بود میریم اکای ایشون اشا همه را میگم زنده و اکای ایشون زنده و شیطلند میریم اکای برو شیطلند جون 2700 و 2500 شیرن
Акай Тигрон 1600 шеяр. Акай Муҷоҳидон 2000 ака. Акай Фахриддин 5000 ака. Акай Ешин 200 миллион ҷонима. Мен давш пашна меф. Бай акаҷон рақами 2 сивя 5 акай Фахриддин 2 20 4 20 ҷошид акай Фахриддин рақами 5 21 Тигди 6 20 рақами 7 20 рақами 1 11 рақами 2 шума рақами 3 мерем шума дар акаҷонима ҳамада бурд борима ҳамада пешравӣ ҷабгадиломиги медарши зинда боша акаҷоно гул барома аз замин акай буро тарафҳои шода соат чанд аст акаҷон 2 зал мерем рақами тарафҳои сибида зинда боши шӯна ако лайка башатҳо балага балу буч мезан шӯна мерем акаҷонои ма ду соат ашмози 2 бошагани 3 соат 4 соат 5 чанд соат аз даиҷа 9 даиҷа 9 акай буро шепаран 2500 дошти 2900 рубли ака акай Тигрҷон 1500 онам акай Муҷоҳид 2000 дошта 1900 акаҷон акай Фахриддин 4800 акаҷон акай Ешин шепаран 100 акаҷон мерем далши рақами 3 10 рақами 4 20 номер 5 20 номер 6 30 номер 7 22 рақами 1 шерпаранго 11 рақами 6 ви ҳайвон дамеш рақами 2 11 рақами 6 рақами 7 мерем пеш пузанг рақа акай Тигрҷон давара будро нушона акаҷон давара 300 рубла рақами 6 рақами 7 мерем ау мегем мен далш гилит реза сармо мосна кош мегош гилит ау мегем мен далш чор гол ҳам акай шуҷо чора гол мекунед шӯна рақами 6 зад рақами 7 мерем шуна акай чор гол ан акай буро шӯпаран 2900 акаҷон 2700 акай Тигр 1400 акай Муҷоҳидон 1800 акай Фахриддин 5200 акай Ешинҷон неки кафонду 4 кафон рақами 7 11 рақами 1 11 рақами 2 10 рақами 3 22 рақами 4 32 рақами 5 10 рақами 6 20 рақами 4 рақами 5 мерем гил баромад аз замин ҳей аҷаб гули нозанин ризқи вазатҳо аз бин боз даромад бар замин бачаи бачаҳо гӯшт мерем ау мегем шерпаранго зинда бош акаҷони ма гилит реза касаимон носна хош мегошон беда чорза меирем акай рақами 5 шӯна дӯстони меҳрибон огмахе акай Ешинҷо оша ака ҳол акай Ешин ҷабрас шуда чорза меирем рақами 5 ҳамин голиҳои даштамо киё дод она шуа се рӯзи мана буду ҳама бозигаро гол бозина дига акай Буроҷон 2700 2500 акай Тигрҷон 1300 акай Муҷоҳидон 1700 акай Фахриддинҷон 5000 акай Ешин 500 нака карта бозӣ мерем далши рақами 5 12 рақами 6 22 рақами 7 10 рақами 1 10 рақами 2 10 рақами 3 11 рақами 4 11 ан акай акаҷоно бу рақами 6 оша рақами 7 мерем акай Фахриддин оша ака
زنده باشی شروع دوست آن باشد که گیرد دستی دوست دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست ای جانی هم خواهی دوست قبول دردون اکای فخری اکای برو اکای یا عروس باشم ای وقت تا تاجیکستان که چای رو برو همین kız bezi olsaydı onlar ya juvo müzika konu kan ben kalyan şaval aksan ma kalyan şey akı juvo müzika Tacikistan bunu çıkarıyor ham kim yazıyor şali rakı sodu var bu arkne bezi olaydı taşlar değil hamir Asya olmadı ku Asya olmadı ne yarıcık davi korkuş zor dikkaçlan akay burada hazırın sesad ona akay majon salam aleyküm şöyle akay tigir hazır dikkat ona акай муҷоҳид шепаранҷон 1600 нака акай фахриддинҷон 5400 мемонад акай эшин 400 мемонад ҷастан акай меҷон рақами холате ки мешава акаҷон 11 сабр мекунем рақами 1 23 рақами 2 20 рақами 3 20 рақами 4 канешта акамҷон мумкин акай меҷон сухан кун 5 20 10 чувака рақами 6 20 рақами 1 зана рақами 2 шумо да ҳама сах шумо да ку ҳама каса гӯш мекунем ку акай меҷон чӣ мегӯфта гӯша не акай меҷон сех гуфтига бухта гӯшоеса не ау мегӯи шепаранго дӯст он бошад ки гирад дасти дӯст ман дар рӯз ба худ гирад дигари ба дӯст زنده و سربلند باشه شیرپلنگو هم اکر رقم 1 میگیریم اکر رقم 2 هم مدى برد بولیم هم مدى پشترک اجازه من دل برامون از زمین هی عجب بولی نوزنین دید که وزرها از بین اکر برود 2100 اکر تیگر جون 1200 بود 1700 اکرم کارتت زد اکر مجوی جون 1500 اکر فخردین جون 5200 اکر ایشین شیرپلنگ جون 300 و این اکر اومجا تو کتاب Sırxana bayu sesi çağ burada mekin rakam 2 istiyak rakam 3 da rakam 4 20 rakam 5 se tut oşava rakam 6 22 hayvan biz lohi se tuz burayı rakam ya da padam biz durma basın lohi tamam zaman var rakam 6 disat alaka dura şoma da ako ham makasına şoma şey falango زنده و سربلند باشه لایک شفا کنید میذاره شیرپلنگو من یک نانو دادن کلی سرکی و 3 توت مازدا گرزونی سه مازدا گرزونی خسا او میگه گل گلیت رزا کس سایمون نوش کنه خوش میگوش برزا میره دار شکر جنوب زنده و سربلند باشین که این مانایون اتبیو شما یکا اکادینا شما دوستان رو بزرگو همون شکری میکنم arkadaşlar kategori میکنیم برای کاری اکادینا شما دوستان رو بزرگو همون شکلی میکنیم اگر شما کاتی akşam ben hiç kapitana falan akşam böyle par tabii problem değil. Mosel da final de makacon de sal par tabii kartal metin bir gün. Çok hamış aga tıpıl par tabii. Mane ki sel de benim gut da var sabun kolme kardagna. Dami saydı benim bugün. Okşam dina firmanın WhatsApp pasos kadın da şu cevap da bulun. Bakın panza şaşmayın. Problem öyle akşam metin de sal par tabii. Çok şah buraya par problem değil. Акай бурожон 2100 акай тигр 1600 акай муҳаммад шепан акай муҷоҳид 1400 акай фахриддин ана мешавад 5200 6000 5800 200 буди карта буди 200 падака шуд акай эшеҷо шепан 200 тамом акай муҷоҳид бинез даваса ка партнер гу басафа муконам ка бахт рақами 6 20 да, tamam problem yok. Ya, setus o şaka. D, istiyak. Se, bis. Çok bis. Problem yok komacım. Bis.
رقم 60 چوار رقم میشن وقتی تو پول پاپگی رقم 11 میدم رقم میده شیرونه من تو دو چه بالا یا هم تو دو فقط سرا پاس رقم جوهی مو انا کمی رقم میجون سرا بتون رقم جوهی 1400 رقم دوازده میلیون سوم تارو میکنم رقم 1000 اما اومدی بودی کادو دبار میگی باور میکنی خاطی مونید که رقم تا اما اوز رقم ایمانای اما رقم میده بتون سه روز پیش پول پاس دادن رقم میده رقم سرا بتون نگی و دارم خیلی میکنم ایمانای او میگه شیر پالان کرد نخودا انا اکای مجوی اکای مجو بتون رقم سرا خوب بنویس بریم او تا اکای مجو سه اخد اکا انا اکای میریم 200 پاس 200 مونا اکای برو 1900 شکا 1700 مونا اکای تیگر 1600 200 پداکل میتونم گو 800 2400 2200 مونا جونیما اکای مجوجو 1400 بری راکت از میکنم اکای اومد رقمی 3 اکای اومد 200 پاس بدی 100 مونا کجون اکای فخردین 5600 مونا اکای شجون 100 مونا اکای ایمانایون شیپالانجوز مثل خلو شده نابات خطا کجون رقم 2 22 خلاص تو نمیده رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 دودگیم در رقم 3 اختار کجون 6 22 افیرا پیش که دیگه 200 پاس نمیکنه افیرا پیش نگی 7 20 1 20 22 22 اکاجونو ما وارادرو ما همه 300 روبلی بریم اکاجونو ما وارا میدونیم 300 شیرین او میگن شی پلانگو گلا دا او تار کردیم کفون از تار کردیم اکاجونو وارا میدونیم 300 روبلی رقم یا باکر برو درما میره وارا که رقمی 2 رقمی 6 اکای برو رقمی 7 اکای تیگر رقم یک بوزه پیش برگفتن که همجا در حشام اکای تیگر جون رقم یا اکای تیگر قطی با 3 تو دادی دیدی ندیدی اکاجون ما میریم 3 4 5 سویبوش 3 4 5 چورکن اکای ایشن اکای اومجون بدون شی پلانگو چو باید پری بری و بوزی خنشته سبا چونستم اکا اومدون 3 4 5 اکای ایشن جون پاسی اکا جون افیرا پیش که التیموز اکای اومجون پاسی اکای فخری زجی در بوزوز نیست که ندرما دیستای اکای ایشن چورا دروا اکای ایشن جون 2 سال دیگه می پارتیم افیرا پیش میکنیم میریم اکای ایشن چوردونا 3 و 5 خولیمون میریم 3 و 5 سویبوش 3 و 5 اکای اومجون نمیدونه باقتیم دی نشون داره سمیدی سه خولای شو میریم گلیت ریزا کس همون نوز کنه خوش میده خوش کن برو ریزا گلی افتامان نه پرمات تک برین دانش زنده و سربالان بود کنو بودشون هم مادم بود برو و هم مرا پیشتوی میریم او میگه میریم پلانگو زنده بشه که جونی ما دوست اون باشه شگیر دست دو یک عروض براتون بیاد یا برود 3 و 5 خویمون اکه فاخری زنکی دست کرد اکه ایشون دو سر می پرتویا میرین دالشی بولشی میدونیش او گلی تیرینتا آن اکه شی پلانگو دو نشون دو سه خوله چو بریم 4 6 تا بریم 1200 بیگی شد اکه 3 و 5 خویمون دو دیراشتا 1 2 3 4 5 6 بازی کنیم با چون مدام میگیرن که بازی خنوی اکایی تیگر جانی ما اکاجونی ما در اکان صدقه 1900 شیدن اکای برو جون در اکان صدقه 1000 ای اما 1700 اکاجونی ما 1400 مکنه پرایل شیدن پرایل اکای ایشون جون باید 200 پارتویا اکای مو 300 پارتویا 100 میمونه پرایل اکا پرایل میرین دالشی اکای ایشون اومد 1200 زدگیر اوش جون شاشیدن همه کسا خوش اومده اما آواز غلط yani Oğuz'u ama digaçlı şey pahalı kadın müziğe mi bakımına gelin Oğuz'u digaçlar ne başına hamu hasti nereye Aka eş nome da kacon Aka eş rakam خدمه kaponun yo hiç cihaz meşa aka kacon tu suhan şöyle şöyle خورمشا davara خوله همه
Akay eş mekafon rakam çor aktaka. 11 شش 3 بالای 7 3 10 دای 1 12 hoz خوری به شاکر تیک تاک 2 11 نه خوری بدن نبودن خویشه پالانگو رقمی از تانه کارتوی نهش شیرنا بور رقمی 6 رقمی 7 میریم هول اکای ایمانایی نوشه او اکای تیک تاک اکای مطمئن شده هولی خوری به شاکر باختیم شش اوش شامل hazır bir sadro. Hey John şa geldi mayda bir şey. Okey dila okey. Okey ha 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 mega tu. Ne o şaka dönüma. Gün barman azam bir katı ya bunu böyle kanki de. Ya kay bu kere hafta taşıyor. Ne o şaka. Akıl toz mana. Mano yapıcı kampa kap tutana kay bro masal tutana ki Sami gavzanı da namıştır. Kalı bir sen bir dakika brojo. Böyle şarjlar mı var da kami ha. زنده و شرکت ما اکو مثل خورمش هم بودیم بکنیم اکای برو شیطان 1200 سال اکای تیگرجون 1800 سال اکای حکومت او اکای مجوجون بونه از پول تلوی 1400 شیرنا اکای فخردین 5600 وشی 6800 وشه 6600 مکیون ما دکاته دوزی اکای ایشین او مشه اکجون میرن دارشی اکای میها مستیاک یک دار های بلا کافت های اما که میسی من کمان خط بزن بگیرد ناش یک کارته خوبیم ده یک کارته با قوات ما بده همهش نو خواهد کنیم ما این دهان نمو برای چی دار بگیم دهان دار رقم ایدو 12 رقم 3 20 4 21 5 20 6 bu 22 o şaşkın gibi raqam yap An akay umejon akay eşin pastoy şerina akay umejon Yusuf raqam ise pastoy akay me dalşi au mejon şaşsa raqam yapın akay elmanayo hamice ise pas hava akay me akay elmanayo hamice elmanayo nabuşa for pas akay tikak sa akhir akay tikak sa akhir akay elmanayo çor akhir Se akay manayon çor akay tikak men dalş akay eşinci okşun akacağım ima hazır ama umarım bozuk kaldı da var mı bu şeyden zinde o akay musucu okumaysa okuyun akay manayon da hamince bir rakam istedim şu an peş akay tikak olabilir akay tikak dediğin ama akay konuşalım da ama tikak akay tikak yakın çok mu akacağım ima tamam akay tikak yakın çok mu akacağım ima yak nevisi dalçın nesi akay eşinci olmak şöyle de rakam sakta zinde o şişeler akay bro şerparan yolda 1000 ruble daka akay tigrucun 1700 daka akay umet kuşun akacın ma mail akay raketa şerparango raketa mekin uzbekin şerina akay emanayon rakam ise raketa mekini akay fakhredin 6600 7000 od memuna akay eşinci paskal akay tag rakami çok 200 parça 100 ruble دیگر شما بریم پارتنرشیپ پالانگو قبل از اکرام جون زنده باشه که جون ها خدا نگهبان شما بریم اکرام پارتنرشیپ منایم پارتنرشیپ نار بریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت‌ها از بین باز درآمد بر زمین بریم اکجونو akay manayım raket mekin şeyler akay tiktak tamına sarga ve Muhammed'e buri Muhammed'e peşavi
Akay emanay اومد akajom akay emanay اومدی. پانصد پاس اکا. Akay emanay 500 پاس چوتانا. Akay تیگرجون پیش ایوارا. پیش ایوارا. یود وقت. Короче, akay тигрҷон воз ба тара буфаҳмонумун. Ана 1600 дошт я бол, 1600 дошт акаҷон. Карта зад ака рақам як ба сета туз. Шудак 2200. Ба 2200 шуд бада вара дурмадиан 1900 шуд, 1800 шуд, 1700 правильно ака? Правильно. Мерем. Ҳамада бурд борим ва ҳамада пештавӣ. Рақам чанд заднам? 6 задам. 6 зада рақами 7 мерем. Акай манай омад 400 машина рақами 7. 23. Рақами 1. 22. Баъд набидаёне ки ман шикаф рақами 2. 20. рақами 3. 20. рақами 4. 20. рақами 5. 20. рақами 6. 20. ана ки 23 оша рақами 7 зада рақами 1 мерем. Зиндаву сарбаланду хонободушу шерпаланго. Дус он бошад ки гирад даст дуд, як адус аз худ гирад, дигари бар дуст. Ау мегем мерем. Гилис гилис реза. Як шаймон нос кунад, хошум ҷошум реза. Зиндаву сарбаланду хонободушу шерпаланго. Дӯстони меҳрубонро гум накунед. Дастасанҷӣ вох шор акаҷон. Акай дастасанҷӣ оз рақам холед агар бигӣ да оч шаврасмуд, баъди як одам хиса акаҷон. Баъди як одам хиса акаҷон. Як голи будаку. Ин иша голи кара, як ташак голи кара то акай тигрҷон нахондам бахшо бахшиш. Ин акай як таш голи нашуд, тамташ голи. Акай буро аку гадак так жачия. Акай буроҷон 1400. 1000 дошт. Акай тигр 1600 ака. Акай эманаюм шерпалан 300. Акай фахриддин шерпалан 6800. Акай тиктак оо. Мерем далиши. Рақами 1. 20 будай. Хоб шудай. Рақами 2. 20 будай. Рақами 3. 10 будай. Рақами 4. 10. Рақами 5. 3 туз. Оша. Акай ками туз дай. Бану ками рақами 6. 11. ин қабр омад рақами 7. 22. рақами 15. рақами 6 мерем бахида чуд омада. мерем далиши. гул баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки варзадҳо аз мин боз даромад бар замин. ҳам зал мерем рақами 6 ба 3 туз. акай тиктак пафтур. акай тиктак рақами 4. 70 ака рақами адам мешена. мерем гилит реза. Сад саймон нос кунад, хошум ҷошон бреза. Акай мусман холиша лубо рақами холиша рақами хита ака. Никон калуки гапо. Чор. Набад хита ака мусман. Мерем. ана акай буро 1400 буд акаҷон 1200 дона. акай тигр 1500 дона. акай эманаюм 200 дона. акай фахриддин 6800 ҷамъи 800. 6800 ҷамъи 800. 7600 7400 дона ака. 200 падакай такай фахриддин. Тамом. акай тиктак ракета мекунем. мерем акко ракета мекунем. шерпаланго бозӣ кунем. бетунам мегирам нафас. бубин танҳо мондам дар ин қафас. Акай тиктак меомад 100 рубли дигар. мерем. рақами 6. 22. 7. 20. 1. 20. 2. 20. рақами 3. 22. рақами 4. 22. рақами 5. 10. акаҷони ма вара медонем 200 рубли ширена. нарафтем шерпаланго соҳиби рақамо 200 рубли. мерем вара дуро рафтем. вараш рақами 6. рақами 3. рақами 4. 6 3 4. мерем 200 рубли. 72 дуромад 1 дуромад. акай буро 72. акай тигр 1.
رقم 5 صاحبش نیست اکاجون میدونه شیپالانگو داوراش و اکاجون بودی پراسته بار داورا ما دروما میریم اکاجونو 5 اون خاص میگیرم بریم وارا 200 روبل اکا دیگه 5 گیر تا تمام اکا شاش نشون و هفت بریم گیر تا شده داورو جا اکا میتونم جانانا بهار شده است تایمی اوی ای جان مگه مدال شد شام در اکان سرخیه نور دیدارم تا جای سرم او منها خاش رفتیم کن دو رفتم به هفت بریم او شاه اکبر میگیم او شاه 1200 روش شد گل برآمد از زمین عجب گلی نازنین اکای برو اکاجو 1200 روش 800 روبل دیگر اونا رقم یک اکای تیگر 1300 روبل دیگر اونا ای رقم دو رقم گرفت یک 5 رقم گرفت اکا تیگر جون 1100 اونا بخشیش دو رقم گرفتن که تیگر جون بریم خیلی زدگیر او شاه 1200 روش شد نرفته رقمی 7 12 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 5 10 6 بوشا 30 6 اوشا رقم 1 میریم رقم 6 اوشا میگیم من داشت رقم 7 بود بریو نشوی او میگیم شیطانگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وسط ها از بین باز درآمد بر زمین زنده و سربلند و خانوبال و خوشایند دوست آن باشد که گیر دست دوست یک عروس بر تو گیرد دیگر بر دوست انا کمه داشی فرما با هم جایی خیلی در از وجود پرستای کرد رو برداشت اکای برو 800 اکاجون 600 اکای تیگجون 1000 اکاجون ما اکای امانایون اکاجون 100 اکای فخردین 8400 میشه اکای تیک تاک او برداشت 7 21 1 20 2 22 3 20 4 10 5 20 6 21 رقم 2 شما رقم 3 رفتیم او شاکر برو میریم اکادون اکای تیک تاک پاختر اکادون ما میریم دو زد میریم رقم 3 شیطانگو زنده و سربلند و خانواباد و شین دو زد او میگیم اکای بروجو او میگیم اکای تیک تاک رقم 4 پاختر اکا میریم اکادون ما زنده و شین شیطانگو تمام اکای الهامجون باید اکای مسلم محبت تیک تاک اکار کنم موچ چیجا تیک تاک موچ چیجا نمیزنم تمام سه توز علیک سلام اکای مسلم خوری شما اکادون ما اکای الهامجون شما اکادون خوری شما چونه هم اکای شما اکادون میریم فقط علیک راکت همیشه میریم دالشیم اکای بروش 600 1000 اکای تیگ اکای سه دوز خوری سنگرم خوری شما چونه اکادون اکای تیگ جون 100 اونا اکای مجویش اکای امانایون او میشیم اکای فخردین 8600 اونا اکای تیک تاک شیپان اکای میکنیم پاس کنی این کارت همو چی نمیزنم گفت ما گفتم پافتو گفت پافتو بریم نه اون جمعه اونا پرس نسیم نیست تو با بریم اکای تیک تاک پافتوشه نه اکای سیتوز خولم شد چیت هم اکا جون صبر که اکا جون میشه نه نه گفتم پافتو رو گفت خیلی جلد شنید که نه پارتو میتون دو خاکر مسلمی همون خولیش و اختا که جونی ما
Ha başka küçük sorusu mu Akay Muslim? Akay tiktak buna zakı pas mı gufta yo paftor ka. O Akay tocu dinci okşon Akay usul liyon okşon akajon. Sozuk kan salamatyo soğuz since bana. Akay tiktak buna zakajon paftor yo pas akajon ima. Paftor akajon bu var pul paftor. Akay tiktak pansal paftor çorsadır bu ligan buna. Beni dalışi. Akay usul liyon soda akajon okşon akajon. Rakam ise ya rakam merak ettim. Gavnes. 12 Akay Mustafa Akay Muslim Tavuş rakamıtın. Bistiyag rakamı çoğu. 5 Bistiyag. Şaş. Da. Ha. 11 Yak. 11 D. Bist. Bistiyag. Vala şişe palango. İpari merin. Tamam. Akay Muslim se pas kaga selametun takacunuma. Akay il homcun hamica kacunuma. Varaş rakamı çoğu rakamı 5. Merin. Tamam. Akay il hom koyu rakı. Akay setuz şira bigim tam kozgan musab kacun. Akay buru rakamı haftadı. O çilata o Akay setuz jo sabır kacun kolis kı çivar kacun ima. O zon bir tay. Akay tigir rakam ya. Akay muslim siya davara bigim ta. Şaj Akay il hom rakamı şaj. Merin. Rakımla gel. Akay muslim siya davara bigim ta ka. Bu ne zor Akay muslim vara boşa tabuş Akay setuz tenşa. Davara. Akay muslim çok çok şey parajon davara medura kacunima. Merin rakami çora rakami pameri. Akay homjon şaş akta kada buzi pras davara. O da buzi prasyo duyo hafta rakami kacun. Merin. Akay muslim oku megi rakam oku megi oku rakam tam buzi davarın. Şeyline. Merin çora rakami parası sergi rakita. Tamam Akay setujom jonata. Şaş asıl bir şey var. Akay fakhrijon Akay ilhomjon belki siyah soyu vücudu var akademima. Belli. Akay pul tanıtayım. Akay muslim. Bokta avan buna özak. Hamis siyah da var. Dro var diyona kun mundur da prezident tavuk akajon. Siyah Akay muslimjon da var. Dro da bozi prasyo akabı naviz. Karta bu kaş akajon. Ana kış şey panzo çıkmaya. Garmed Akay muslimjon var. Tamam. Da bozi prasyo ayaktar. Akay ile homjon şaşa soğumuş olmalı gel kacılmaz demeyeceğim daha. Şaşa soğumuş kacılma hali davara. Ama Akay ile homjon şey paradoz dabuzi prasyo rakameti şaşa soğumuş demeyeceğim Akay ile. Gir aşağı. Gir o zaman Akay setuz. Ne modun bari çuçuyor kaçam. Akay burada şey paran ne monta. Akay bro şey paran çorsa dur digar. Rakam ya Akay tigr. Akay tigr 600 روبل دیگر. Akay fakhridin 8300 روبل دیگر. Rakam 6. Akay ana muslim. Akay muslim rakam ise 200 دیگر اوناکا. بریم. Akay 8300 دیگر Akay fakhri. Akay Yusuf Liyonjon o zaman Akay ilhomar da rakametun bad damikhon Akay setuzu khida kajon. بریم. رقم 5 20 6 21 7 10 یک بکی کم یکی سوشلو 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 12 رقم 3 رقم مسلم و 4 رقم 4 بریم آن رقم بروجون کدام رقم تا پاس میکنه بریم Akay buru kadın rakam da pas mekan kadın. Sezar rakam şu Akay muslim şu ata. Benim davşi. Hamada bu buri var hamada peşler kadın ma. Zinda o şey falan. Du Akay hocam fundaşit.
وقت که بروجو تو سر رقمت شا پاس کن بتوشم دانوش برا سه زن رقم چورمه درا پاس کن که برو اکای برو درا پاس کن خود به هم موسیقی تبدیل ما درا پاس کنیم بریم اکای برو شیر پرانجون اوکی درا پاس کردیم به هفت 300 روبل نمونه اکای تیگر جون 500 نمونه اکای مسلم 1900 نمونه اکای فخرین 8100 نمونه اکای تیک تاک 300 نمونه اکای الهامجون رقم 10 اختمگیش که کجونی ما اکای الهامجون درا بگیره کجون اما چاکر ستوز برم او چاکتی رفتنس و کجون نموتان خونوسان که کجون اکای الهام نه سنا هیدو خلوشان آوات که اکای ستوز جون پریزیوان که اکای الهامجون 900 رقم دخته 4 20 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 1 12 رقم 2 22 دوش رقم 3 بوشا 10 رقم 2 بوشا رقم 3 مریم اومد اکای توجینجون و جمع اکای سه توز کتاب همیموز خلومشم یا رقم تیزون بوزی میکنیم تو چول سارا میجای شیرینا مو واپشن پریزیوان دیگه تو بود دو زد میریم رقم 3 اوشا ولی اکای اوشا میگیم زنده و سربالا موشه شیرپارازو دوست اون بوشه که گیره دست دوست بعد عروض با خود گیر دیگر با دوست گلت کریزه کسی همون نسمه خوش میجاش مرزه که همه خمدگی بخدو اکای هم خفا کردی بچه نمیگو خیر احمد کارتا کشنگی بریم اکای برو شیرپارا مورد 200 روبل دیگر اکای تیگرجون شیرپارا اکاجون 400 روبل دیگر اکای فخرین 7900 روبل دیگر اکای تیک تاک 200 روبل دیگر اکای الهام 1400 روبل دیگر میره دارش رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 спасибо 7 20 1 10 رقمی 2 گل داو تاکرین 20 انا اکا کجونما 21 21 ای پارید اکوما هما با رقمی 5 رقمی 3 و 6 وارا 300 میریم با کجونما وارا کده رقمی 3 و رقمی 6 300 روبلی میریم شیرلا می درویم وارای 300 روبلا یک درمان 5 درمان 7 درمان دوم پالو بی اکای الهام درمان اکای تیگر یک درمان اکای فخرین 5 درمان اکای برو 7 درمان رقمی 4 بخونیم موشی بله اکای مسلم جون میریم اکای تیک تاک چورا گیری تاکلش کردن چورا صاحب جیتا بله اکای مسلم جون 200 دوشی کارتارا دو خوبادی برای فازورا 800 رو کجایی ما او نه دارشی چورا صاحب گیری چورا صاحب گیری شی فرانگو اکای ستوجون چورا صاحب گیری bakar میره دار چون اکای ستوجون صبر میکنه خولی بشه همه تو چند همه کار وجود تا اون کارتارا رو تو چند همه کار وجود سه نشون داد چون میریم o şarkı tik tak şey falan sad mı kalkar ve de gül davu parça değil kafam kafama sakin au te gençlerin au mu gen zinde u sarbala mu şu şey falan bu dus on bu şekil gira das dus ya garuz ba khud gira diğer ba dus رقمی ده اکای هم شیپان حضور صد مناکجون ما رقم یک اکای تیگر اکای تیگر جون صد مناکجون اکای فخردین 7900 و 7600 مناکجون اکای برو انا رقمی 7 اکای برو شیپان صد پارتو اکای تیک تاک صد پارتو ولی خمه کافون زدگیر اوشا شیپانگو 1800 اکای تیک تاک اکای برو با صد پارتو میری دارش رقمی 4 رقمی 4 12 5 22 6
11 7 20 1 20 2 20 21 5 22 بریم گل برمات از زمین هی عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درمت بر زمین هم با 21 oş şarkı با 22 oş şarkı میگیم بریم رقم 6 اکل پافتو اکل تیک تاک اکل برو پافتو شیرنا بریم اکل برو اکل تیک تاک پافتو کنیم شما در کوه ها چشم زنده و سربلند باشین پیشبرنگو دوستان مهربان که هم باطل با خود دوست دارن شکاو بریم 7 جور جواب تشریف پرنگو رقم 7 چور 7 چور جواب 5 رقم 6 رفتیم حالا که اکل تیگرجون او اکل مسلم شیپران 1700 اکل فخدین 7600 7600 جمعی 1800 9400 9200 نمونه اکل تیک تاک پافتورا که اکل هنجون 1000 بریم سویگو رقم های پافتور بگو پافتور میشه پاس بگو پاس اکل تیک تاک اکل برو همینجا اکل جونو اکل برو پافتور پول پافتور بوده میمونش 100 روبل دیگه شکل 100 میزوده بریم دالشی اکل تیک تاک همینجا اکل تیک تاک اکل تیک تاک نباشه رقم 4 میتون اکل 330 مثل اکل تیک تاک خیلی همین هر دو کنجه شکلیم حالا اکل میریم دالشی اکل تیک تاک جون مثل اکل جون کارتا پاس میکن شیرنا اکل 330 همینجا اکل جون اکل 330 همینجا اکل مسلم نه خوندم دو خیلی نفهمی چیکار کنیم گفتم اکل مسلم جون رقم 3700 اون اکل جون اکل 330 رقم 3 رقم 4 میگیره اکل جون نباشه اکل یوسف رفتیم جدال همین جدال tamam اکل 330 اکل میکنیم 330 همینجا بوده نفهمیدم خیلی اکل جون عیب میشه اکل 330 رقم 3 من بوزیا باید رقم 4 بوزیا بودن میگیم 4 اکل اکل کلام اکل جون من داشتی رقم 6 11 رقم 7 3 و 4 نه 4 خلا اکل جون رقم 7 بسیار اکل 330 4 خلی رقم 1 12 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 حالا که کجایی باورش چی 21 21 20 پاری 11 پاری 21 مون ایمون اکجون وارد دسادی رفتیم سو ایبو رقم وارد 200 روبل رقم یک میل دالشی اکای 300 تو رقم شد چرا دادم موقع کجون بریم وارش رقم 7 رقم 3 رقم تو اکا پول پارتو شیرا اوسش توغیان بریم 7 3 4 وارد کار اکا ایل هونجو رقم 2 اکا فخری 5 6 انا ها رقم 1 رقم 1 اکا تیگرجو رقم 1 شد رو وارد انا ها گپ تمام بریم اکا 3 تو رقم تمام رقم 4 اکا 7 نشون رقم 1 میل زباگیر اوش جونشون 1200 بود بریم گلی که رزا اکا سایمون نوسما خوشم جونشون برزا او میگه توغرا کتیگرجو اکای برو خان 100 نمیرسه اکای برو اوس ماکدن جانس شیطان من دالش خود کارها دوباره چرسا تو حیوان بابا من اکای سه تو اوکی نیست عجیبه اکتا بشو کارتا کشیدگی مکان پول نمیاد بزنم سودا میکنم اکای تو من دالشی باید اکای برو وارد ای من حکومت اخلاق می اکای دوباره نمیاد چون استش نرسه من کم که اوس تابلو اکای برو تمام 100 دلار اکای برو hayvana 300 روبل 100 minus بدی خود تمام دون 100 نشست 300 فاقایی 100 دونه اما که رقم میده درون اکه الهجون اکه جون ایمان میونه 800 روبل دیگه اکه فخری اکه من 1200 8800 روبل دیگه رقم یک اکه تیگر 100 پاپلا
مرین شیرپلنگو کسی میزنه اوش جون شما 1200 موری میکفونیم 1 10 2 11 3 21 4 11 5 20 6 10 رقمی 7 خوشا شیرینه 12 رقمی 21 11 20 3 و 6 چونه میریم رقمی 4 من باشه پاس میکنیم شان 4 جامعه پاس میکنیم یا میریم رقمی 3 توز میپارتیم شیرپلنگون رقمی 3 توز جون میپارتیم شیرپلنگون میزنه چون میزنه 12 میزنه که خوب 21 میزنه اون میگیم 13 رفت من رقمی 4 همه بول و همه پیشنوی زنده و سربلند و شکجانی من رقمی 13 رقمی که بریم همه کسی شما رقمی من دوست اون مشکلی از دست دوست یک پافو همه کسی کیلو پافو بودن که شیرین پرده نیست اکل بروجون اکل تیگوجون مکت میکن 300 اکل مصطفی انا مسلم 1700 2900 میشه 2800 روبل دیمون اکل فخری 8600 میمونم اکل ستوز نستای اکل تجدید نمیجا کجون اکل هونجون 700 میمونم تا اکل جون به خول میشه شیدا تا اکل تدنا توجیدین اکل توجیدین اکل توجیدین انا اکل ما ختم میمونه رقمی 4 اکل توجیدین 4 اکل کجون ما میمونه 500 پاوی 400 دیگر میریم داش همین آدم همین خدای کنن دیگه رقمی 4 22 دواش میگه رقمی 5 میشیم اکل جاتا 20 مو اکل کی کی گفتیم 6 20 اکل پاس کردم اکل 3 توز 7 20 1 20 2 21 3 20 رقمی 4 اکل توجیدون 4 رقمی 5 میریم اومد نماز من ندیدم اکل سرتیجون رقم تا پاس کنه شیرین پول دومونگه پاس کنیم این دالشی 4 رقمی 5 میریم همه دا بود موری و همه دا پیش روی Valla çoğuza paket ödüyor şu aka. Akay setucu olmakla da hini var aga sonki hafta çıkar. Uca kaç demek ha? Akay var. Yine okumuş değil. Mata akay onun da hini var ha. Parkın kartı mezarı mı söyleyeyim. Tumali takana parli badi vay xoda kartı. Kaçtan bir soğuk. Ama taraj dakan politine bir man ne meşer kuni suatra bir şuna kacın jakada. Akay brojo o akay tigujo küçük şaka kacın ma. Benim. Oxu akay mi kodam bu buraya parta. Ama akay farklı yok. Devam et akay. Kaç. همین ادام پال دیگه سکون پالتا که اکای مصطفی و شیرپلنگ اکای مسلم 2700 اونکجانی من اکای فخری 8000 تا که 400 اونگانی اکای تجیدین 100 اونکجانی من اکای ایلهونجون 600 همین ادامو خوب اخلاص سکون نایکشه تو پارتشون بریم اکای تیگر 1000 پارتا 700 رو بشون اونکلا بریم دالشی اومد اکای تیگرجون 700 اونکجانی رقمی 5 22 رقمی 6 21 من پول اکویل آپارتمان رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 4 11 رقمی 5 اوشا رقمی 6 میریم انا اکایی برو پاس به 7 پاس بده اکایی 3 توز بتوشا اکایی 3 توز میگیری شاکا
Tamam, سه تو زب arkadaşlar. Bu da WhatsApp kines ki da pıl parto akak ama bu aval da cebine ki akacını ma bu da WhatsApp'ın esen jontuna gardı. Aklo ki pıl mega iltimoz da cebine ki tamam akak Ali John tamam koçer şener. Ya kapeş ya kılı. Hol dır kan koymuşam et bu müziği. Benim de alış. Oha akak Ali John akak peş ya kılı şeyler pıl şomayı tayır bu terasima. Benim de alış. Nüsa parta ya. Hanca akam şaş verir. Akak Ali John hol konuşam et bu saka. Evet, akam çan zaten kadar sağlam. Kanza'nın akay haşadur ve akay parkıyla akay akay panza şey falan go akay panza o panza aşağı yani o şaraptı hamada bu ve hamada peşleri şey falan go zindan sarvalan bu şey raftın dalışı akay brojon akacı makşon dar akam satta akay setuz akay akami haf memota 800 rubl akay tigrujon 600 rubl akay muslim 2600 rubl 2600 akay fakhridin 800 rubl akay tujidinjon 800 rubl akay ilhomjun dar akay 500 au megimen darshi akami shash بسیار akami haf 20 akami ya سه کارون oşa 2 بسیار 3 11 4 20 5 11 şöyle parangon akşam ya koşma akşam demeli. Hamma da bur doğru ve hamma da peşravi zinde o sarbalan boşun. Gülü gülü reza kas sayımı nos kana koş yoşun breza. Au böyle şeyler. Zinde o şaka dönme. Hamma kasa şoma değil. Ben dar tonu. Ya ka o şoma göre akşam bir akati gücü o şaka. Raftin darşı borçlu meyik. Akış şöyle koşun. Benim alakamı dö. Akay seta tuz 700 donaka. Akami haf. Akay tigro 600 1000 Akay muslim 2600 2500. Akay fakhridin 800 600. Akay tujinjo 800 700. Akay hojo 500 400. Men dar şakami da kay. Dö. Da. Se. Yozda. Anaha. Akami çol. Biz. Akay panj. Yozda. Akami şaş. Mistiyak. Akami ha. 12. Akami yak. Biz. Ana akimere makaconema. Bur kişi. Mistiyak. 12. Biz. Da. Yozda. Biz. Akami şaş. O şaş. Akami avena mistiyak. O şaş. Akara megin. Gül baraman azamin. Acab gülün ozamin. Did ki vazata vazmin. Boz darman darzamin. Şaş da meyim ayna. Akami haf şerina. Zindanın sarbalan bu sonu. Bu müşin. Gülü reza. Bir kasayım noskuna koşuyor. Şon reza. Aha şer mofik talab var. Şer mofiki talab şeysa. Ya golü tamam akay televizyon ya golü akar. Suhan akar. Ana kamera var. Kami hafna ya golü akar. Se golü. Kakinin bologişa. Gol mekanılma. Ana akay tigr şey paseta tu 600 dona. Akay tigr 1000 dona kaconima. Akay muslim 2400 dona. Akay fakhridin 1000 dona. Akay ilhomjon şey falan 400 dona kaconima 300 dona. Akay tujidin 700 600 dona. Men darşı. Akami haf. Da akami yak bisido. Akami de. Do akami de da. Akami se. 12 aha akami çor. Yozda kar bana.
شش بوده رقم 5 10 رقمی 6 20 رقم یا اکای تیگوجو شو رقم درافیم گلی کلی daha تره کسرمون نوز کنه کنیم روشون برزا ای دوست بیو که همبر شویم ای دوست بیو که همبر شویم یا زب میره مای رقم میدوش بودن her zinde o sabahlar şeyler bu son mutluluğu ya da sidus şey gol veren ya ne zaten ben derdim. Ya zamir kamida yine kan gol bukan gol. Azara mulakayna. Arkadaşlar. Akay sedus şaşsal şakacağım. 500 акай тигрҷон 1000 душта 1500 акай муслим 2300 акай фахриддин 800 акай тоҷиддинҷон акаҷон 500 акай илҳомҷон 300 мери дарвиши рақами 2 21 рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 рақами 6 20 рақами 7 31 رقم یک 22 داره رقم 7 برای گاید رقم 7 زمین و رقم 1 همه کسا شما شیطانگو زنده و سربالان باشین توی در این خانه مبارک شود او مگه میدرشی زنده باشین داد از دست که سر نویش مگه میدرشی چه خواستم و چه ها نویش او مگه شیطانگو دوستانی مهربان با گونه کنید مردش یک موگول یا اکای سه توز شپرانجان 1000 اوقو دکا 500 داشتی اکای تیگر شپرانجان 1400 دکا اکای مستحو اکای مسلم 2200 دکا اکای فخردینجان 600 دکا جان اکای توجیدین شیپران 400 اکای الهونجان 100 من درشتن پرده ایستم بردیم گرمید o çaşı olarak işi gelmişiz aslında benim karmayıma karşılayacak akıl yakmayacak perde şu ya bu da havun bulanın namırın gelmide bakılı evet böyle akım ya da rakami 4 11 rakami 3 10 rakami 4 10 rakami 5 20 rakami 6 12 rakami 7 22 harf bu aşağı rakami pardon زمستون دیگه اصلا دیگه نمیشه شما اونو شما رو یا خیلی کاری کار نه خیلی کار حرفی فیلم ببینم کارم در چی می‌کنم یا شما شما بگید مردم یا خود حالو برام کنید حافظه اصلا نگویید او دو گل ها اکل هندون دو گل شد داره گل نشد ما هفت تا خوش شما وقتی درشید زنده و سربلند sana olmak için her tomorrow yok her akay hocam az olmuş var doğru şeyler ve darış o akay tacikobot şöyle akay sözlük var kalyon sarmak yok söz zindagi o koy bulamaz diyeceğiz akay muslim abi internet yapıyor böyle akay setuz hazır pansal akay tigre hazır sesal akay muslim 2100 акай фахриддин 400 акай ноҳонҷон акай тоҷиддин 300 вен дарши эй зиндаву шакор истиҳос муфоки мерем давоми темӯзаширина мери дарша рақами 1 1 се туз ошака мери рақами 2 10 рақами 3 10 рақами 4 10 رقمی 5 12 رقمی 6 31 بوده رقمی 7 10 بوده رقمی 1 زمین درست رقمی 2 شکلی خدا اکر توجی که بودون الحمدلله خدا باشکن ساوسین
Ya işte mesela handlı maydami. Bol karga kıtıra kıtıra. Ya zaten var ya sen de zinda uçunu. Dura pas krakaylı homo. Aka alik hamca aka alik. Aka il homo kuşum akajon. Hazor ama konu müzikadiyo da var mı dışına da benim oraya. Zinda uçakajon benim. Aka alik hamca aka alik. Aka il homo kuşum akajon var. Hey zinda uçakajon benim. Aka alik hamca aka alik. Ya güzel benim ayakam bir çan gol ya, sek gol ya. رقم دو خالی مورد ثمر ها اکای رقم یک اکای سه توت 1500 1400 اکای تیگر 1300 2000 o dakika Isafadaki Akay Mustafa Şeypalan Akay Müslim 2000 digar Akay Fahrettin Şeypalan ata 200 digar Ana Akay İlhom Pascal Akay Tecrübinci Şeypalan 200 digar Akami du khoya Şeypalan go marhamat Akor Akangi Akam geçirona Akor du khoya şu pasol Dur hiç kana gireyim. Sanki hamilenim dalış. Rafting. Akami dı. Akay Muslim ta dıra bilgi. Akay Muslim dıra bilgi nemir. Dı hazır doşti. Hazır mı? Sadır bilgi. Ne dalış? Akami dı akay Muslim akay. Akami dı. Yozda akay na akay çıkta sözlük bakacağım. Misyak. Çor. Misyak. Panç. Dah. Şaş. Yozda hiç çaka buzu ofi. Akami ha. Misyak. Akam yak. Dah. Kavara bir tabi şirki bisyak. Bisyak. Dozda parit ipari diyozda parit ipari vara da sadi yapayım. Soyma taş pan bakırım nesak. Böyle. Şükür iflah kan akaç yolu şeyler samatı so. Kol boru tince kal. Varaşın akam ise çor hav. Sen işolar çomenim. Akati griyak. Davara khole akan akam. Bütün barık soru sen. Akan muslim akam idi. Akan akala pan şabında da var aka. Tamam akan muslim da WhatsApp'ına uzak demedim. Pan çık akan akala. Tamam akan muslim da WhatsApp'ına Odur ölmek değil. Meğerim zaten gene o şah hazır dursa. Tamam akşam da arkadaşlar çoğursal yaparsın. Böyle gülü televizyon reza akşam sayımı olsa hoş mu yok burada. Ama arkadaşlar şu an değil. Megim. Geldi baraman az zamin he acab gülün o zamin. Bir çıkardı hava bin boz baraman az zamin. Ezin davuşa valandı. Onu bol şükürler. Her kim oru yok kan az omuz var. Doğru. Patavne doz hara gumak. Sabzake dana dana. Kariyoni mani biyo bakma. Ana kime bakam ya akay tiger. Akay tiger jo onu da kadima hazır 800 bigat. Payına kajom. Yani akay mi akay muslim. Hazır mesaj hazır hafsa hazır panstarıtın dışarı dikkat olmak. Meldaş. Rakam pan şaş akay nakalam parton. Benim aklıma parton mikrofonu akay nakalam düştü. Слушай. Akay farklı da var. Akam durar dışadır lasmadır akılcıdır. Kız da akay da akay tam udamı akay vaynesi akaycıyam. Kadın vayış ne uşay.
3600 marka narkala. A o zaman akay cihazı şinosan bu garoş. Korgaroş. Ne aka? Akay farkına kar. 3600 ma. Akay narkala to khayli davra yakhid budaka. Ve dar çoğu khoşa khamet mutun. Rakameli. Rakami çor. Rakami çor 11. Aynı yani ki ayında benim rakam 5. 20. Rakami 6. Kovochka ka 12. Rakami 7. 20. Rakami 1. 10. Rakami 2. 22. 20. Rakami 2 22 şoka. Şimdi orada yakın çıkalım. Yani ya da bu buraya peşavi. Hoş şoka. Hala akay fakredince o tamirce değil. O akay narki var bu. Mala akay muslim var bu hato dusarur. Hoş şoka. Ama çara kamde da var. Durana mı geç var bu. Bolu da bu. Yani var. Bu kaybı gider var. Arkala mı ya kan arkala. Arkaya Ali daxil jo bidin qam ilk ujra qam ta kara qam kholi bu hükümetimiz ne yapıyor şeyler qam otağı ma. Qam میگوی که zaman qam نیست. Hem بچه‌ها پروشن پارتوین. Tamam arkadaşlar خولش را چیونه شینا. این o زمین خولش را akım daxil میتون. 3600 را کنار کام پلم اکر پارتیمون با بازی کنیم. پول درافت 1500 کا. Akay narkala drabı موضوع کی şeyna. Yani akay setuz 1300 manata. Akay tigr 1700 manata ka. Akay ana muslim 1300 manata jon 1500 ra. Akay fakhidin od numuna. Ana akay tujinijon 100 numuna. Verin. Akay narkala drabı diğer rakam bütün bu kolşa rakam etmaka. Dı akay narkala drabı etmaka jon. Kholi shoa ba rakam etmeshaka ka. Akay sezuz gotan kholi bu odana budan ki shak odan shak git bakma. Akay narkala efil ta pesh ki bacha. Efil ikhtan kafak. Akay narkala cevap teşeyin bütün da. Tamam da akay narkala raftin. Akay narkala tekrar bu yapışın. Tamam da akay sezuz 500 marka. Merin zagire o shoa. Rakam düzenli ki rakam sememu. Rakam ise. İstiyag. Rakam çor. Abla. 20 rakam 5. Tamam. Da اختار 12. خودش باید گمتون 6. 22. رقم 7. 10. رقم 1. 20. Bunlar موضوع ما میگیم تا 3 روزه فینا بود رقمو. رقم 2 23. رقم 6 رو شما رقم 7 میلی رقم نارکا. 2 روزه فینا بوده مکا. رقم 3 روز ما خنا فهم با خدام 2 بود که خولی بود. زورا خدام یک کسان گرفتش. خدام پرداش رقم گرفتش. شاک زد میگم رقم 7. هم بود بود دوری و هم بود پشتوی. یک گل جاب بزن. رقم 6 گل شده. Problema nou. Bez bazar o bez agum fi. Talagira fakar megin o shidon shoa. Akay muslim 5 شهر. من بالا akay fakir 5 شهر خدا بوز پاسوخی. O ştamda kartı hazırlatıcı. Bir şok da buzdu fakir fakir. Kuydur o sıra megma kovdu da işavi. Ha, kısmı diye çıkmış şoki. Akay setuz 1200 ruble digar. Akay tigr 1600 ruble digar. Akay muslim 1200 ruble digar. Akay fakirdin 400 ruble digar. Akay tujinijon o. Akay narkala 3400 ruble digar. Ben dalışayım. Rakam 6. 20.
یک رقم یک 20 رقم یک 20 انا کدی یک نرکلیمو 21 رقم 3 11 رقم 4 20 تمام رقم 5 32 دیدو 4 کنش میشه پرامون نیست 6 20 رقم 5 اوشا رقم یک میریم رقم 6 تویست و خدا اوزون گیرو تکون خم دخون نخورده ایستم 5 میریم رقم 6 رقم نرکل بهم پیامد 4 کنش تمام رقم پرامون هست رقم 3 لیش میریم زرسه هم از امور بلو هم از پشتوی هم از کسا شما در کدومی باید اکر نرکلت کدومیشی هم دامور بچه همون دامولی ها کار میکنه اون روزانه هموشه هایو اگون کسی گشت اکر نرکلت سیل شده ایفی نیستیم همین اکتون بگیم اکم هم اگه 3-4 کو کدیم مزا نبود چند روز مزا نبود اکا جون او دیگرش اکای وای اخنومش چند کلکلون او دیگرش اکای کلکلون هست دیگرش اکای چله هست او اکای سیز کارتا کش نیم اکا جون اکای سیتوز 1100 اومد اکای تیگر 1500 اومد اکای مسلم 1100 اومد اکای فخردین 800 اومد اکای توجیدین حرکت تمیک اکای نرکلا 3300 اومد اکای توجینجو پافتو اکا جونی ما بریم رقم 6 21 رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 تمام اکای توجینجو اکای کدام ایشنا رقم 4 11 رقم 5 11 اکا جونو بور رقمی 1 رقم 2 تا 7 گل گوشت 7 گلش میکنیم پرابلم نیست رقم 1 زد میریم رقم 2 همه دا بور و همه دا پیشروی زنده و سربالا موشه همه کسا شما کنیم ما اکر تو دیدینجو اکر تا میکنیم سیزا بریم 3 گلی همون گرد نیست یا اکر مسلم بافتون اگه باید 3 گل اگه شوخت اگه دیگه گلی فهم میگه یا از ایزه بریم 3 گل بده نه 7 گلی نه گلی بوشه گلی اکر سیتوز شیرپارا میمانتا هزار اول اکر تیگر 1500 هزار تویز 2000 دیگر نشینن اکر مسلم هزار اول میمون اکر فخردین 600 میمون اکر توجیدین انا 400 300 دیگر میمون اکر نرکلا 3200 میمون همه داشتی اومد اکر نرکلا اوشا چون دار به اکی خیلی شکل خوشب شنشان رقم 2 22 22 شد فایده 3 20 4 20 5 20 رقم نرشیدم ممتا رقم 6 12 رقم یک کاروچ 20 رقم 1 رقم 2 شد رقم 3 برای چقدر تزیر کردی برای گای رقم 2 برای گای 2 زد میرم رقم 3 برای گای رقم 2 شما دیگه که سخشون شکاران کنه رو یک کارته نبوشون تو رو اکرا کارته نبوشون کار کنون رو دست کمون چی گوش که دونه ما بوزی نبوشون گرفت شما که همه زنگ دسته چوب این اکون
کارتای نام خیلی چلک جگرده. کم چیزی تنگ میشه بیکم میفورتالو کارتای نامی. او پاپول اوضاع دیگه خیلی بود. دو زد میره و رقم سه همه در مورد گلی و همه در پیشروی زنده و سرمایه ممکن. شونه همه کسر شونه کجوری ما. رقم میده که نهار کلا اوش شماگه. میره و رقم سه. کلا اوش میشماگه شیرانه. یا اکل نهار چور کنشیدیم که گلی کشیده گیمان. سه توز اکلیون میمونتن سال. اکل تیگرجون میمونتن. کجا ما 2000 دو شینار 1900 روبل دیگر اکل تیگرجون. اکل مسلم شیپران 100 روبل دیگر. اکل فخردین 400 روبل دیگر. اکل تجدیدین 200 روبل دیگر. اکل نرکلا 3700 کارت دبوزی. میره داشت رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 خاک خمی 20 21 یا 21 دیگه نمیتونی پاورش رقمی 4 رقمی 5 neki das man kale aymi ay bara bugün de bu baktım kanda bir kabul geliyor. Neki bu abdülem niye ya? Neki somi yakın sahar mı şava? Çok hoş şava bugün. Se golü tamam akar se golü boşa se golü. Ha bilmem ne sanırım golü kadar mı aymu golü kadar ne? Medaş. انا اکای کلا کلام یک کمی گفته نظر دارم پاس میکنم تمام اکا دو نظر پاس میکنم پرابلم نیست اکای ما اکای سه توز 900 و شکل 800 بیگه دونا اکای تیگر 1900 و 1800 رو بودیم اکای مسلم شیپرنگ اکای ما کبوشی تا 800 رو بیگه دونا اکای فخردین 65 اکای فخردین 200 دیگه اکای تجدیدیون 200 و 700 دیگه اکای نرکلا 3600 رو دیگه بریم ها همین خورش رو اصلا میگم اکای 5 و اکای نرکلا رو سپنه کدی 21 در کم سالخه 6 12 تش های پاس بودن گل نیست اکای 7 20 در کم 1 22 2 21 در کم 13 20 در کم 4 خاک کنه دا bu rakam ya hakan arka çarkın da şeyler ya da neydi ben rakam da gül da bunu treza kan sen o nokta koşuyor şu reza ben de aşağı da bu duru hamada tu pasak tamam hakan arka jo da nasıl yazıyor şaşta dur arka jo da WhatsApp aynı numara WhatsApp aga ben seni hoş tut hay patron bir yakın problema arka fakiri arkada dışarıda çok emin olmuş şu hakan arkalar zinde o akal yiyeceğim Salon bu. Verdaş. دو هوا کس تو وردالش. جلو برمان از زمین عجب گلی نوزنی نیست که وزن تو از این باز برمان در زمین. تمام اکل فخرین توگر. اکل سه توز 600 بلونا. اکل تیگر 1800 شینا 2300 مونا. اکل انا مسلم 700 نمونه اکای فخری او میمونه اکای تجدیدین 600 نمونه اکای نرکلا پاس کرگیم 3600 را o çarkın pılta pardon sakın arkadaşlar canım. Aram da WhatsApp var da canım biraz pardon da şeyler. So kudoni geldi akşam sakta. Akşam bir de. İstahta ekol şeyler. Akşam ise. İstiyag. Akşam çor. Da. Akşam panj. Gavnes. İstiyag. Akşam şaş. İstiyag. Akşam haf. 20 رقمی 1
24. Ya goşan rakam demelim. Tamam şaş kule de rakam farklı yok. Kartta da pas mekinim. Fobakat doğruya. Ve tem de akay ama şaşı da akay muslim. Akay muslim şaş akıl. Ve akay tigöze koşu şarkı. Gılar da o tarz kadar kafana harkayı. Nasıl davranış? Tamam akay muslim size uçuş akar. Şerekli bega var. Çok tam durmayı sanki. Düşünün. Mesela boz yan durmadı. Tam kartol para. Benim daha hızlı. Bir şey bu. Ya geldi benim başlıdan mı? Hani bak yakın espri akmak kararında yalnız bileyim yalnız da bileyim abi sarıldım bir ya. Nasıl işleyeyim kişiliğe bakıyor. Hani akım öyle. Yak tozanları sıkılmış evine. Tabii ki akıl gelen ülke de yöneteyim. Benim akay tigr. Akam yak. Akajon du sesa doşu du hazır du sal. Pravil akajon ma. Ve el akam hız bozuldu. Du sesa doşu du hazır haşta akajon kartı hazır bakşiş. Akay muslim rakam sev rakam şaş. Akay muslim sev şaş ama çansın doşu. Hafsa doşu pansa gaka. Ne dalşi. Akay setuz. Rakami du rakami haf. Şaşsa doşu çorsa dona. Ne dalşi. Akay tocidin. Rakami çor. ششصد و پانصد یا 5 مخوله سفیده و رقم 5 خولی شیرنا اکو رقمگیر 5 مخولی اکو کی میگه 5 بگه مسلم اورون گیر بیت 5 اکای اورون 5 گیر بیت می اکای اورون 5 خیلی رکت میکنیم 5 اکای اورون گیر اکای اورون رقم 5 گیر تمام پارتا رقم پول اکای زران پارتام گیرم گیر تان Tamam akay oroncu meyten şeyden. Pereci ve akacönüme. Men au megen şerinar. De dodem rşkafo akacönüme az pul me parta şeyden. Merim. Oma da akay o akay onlar omacın oma da akay oron de sal parti sadır bilgaz bunu. Oma da akay oron. Raketa tamam da akacön merim. Akami de. Hayır şu akacönüme. İsyak. Akami seyir. Bis. Akami ço. Yozlar akami de bis toyiz. Akami pan akay oron. Ey dodem raf pan akacönüme bisyak. Akami şaş. Bis. Haft, 20, yak, یازده اکای پنج او شاکر اکای شش میاد اکای اون دادگی اکای انا روماجو بلوک کرد کجا من رقمو فروش کردم ولی خوری میشه رقم میذارم 50 دلار اکای شش او شار اکای 5 میگی گل برمان از زمین عجب گل نازنین دید که واسه تو از بین موز برمان از زمین از زنده و شیطانگو گل اون باشن که گیره دست گل Ama akşam üstü pasport abi top pazutata. Her konuda akını söyleyeyim sana göre. Bunda o sağlam şu şey falan yok. Akşam bana koru çıkar koru bu kadar. Çok hem zaten şaş böyle hem. Akay tigr da hazır hafif sal. Akay muslim akay ses sal. Akay setuz de sal. Akay tocidin akay çor sal. Akay oron
صد 600 بریم در رقم 6 11 رقم 7 11 رقم 1 31 رقم 2 22 رقم 3 10 رقم 4 3 دامه اوش رقم 5 31 ده رقم برای گل رقم 15 رقم 6 میره او میگه شفاعو همون دا بود بریم هم دا پیشروی رقم 4 رقم تجربه رقم داشت جلوی بالا ما از زمین عجب گولی نازنین دید که بعد تو بازی بهترین کار کنم کارم انجام گلامی بازی ماشین پوشن شدن کار کنم این کورس هده این کورس خارجه 10 8 سامون شده چون من دهن کورس چون رقم 5 رقم 6 7 بگوین رقم اکا که تیگر ده آدرو 600 اکا مسلم اکا 100 3 توز او اکا تجدین انا 400 بود اکا 900 اکا اروم 500 5 21 6 21 7 12 1 20 2 20 3 31 4 21 رقم 3 و 4 رقم 4 رقم 3 توز پاپلا کجون رقم 3 و 4 رقم 4 رقم 3 توز 2 7 پاپلا کا بیا ما کنم ای کوتاه هفت اکر ما هفت میگیره کجون ما اکر ما هفت میگیره شیطان هفت میگیره اکر اون باید چه بخواب دو میخوام هفت میخوام نفهمید نکا هفت اکر ما زین در اکر اون میریم اکر ما ما گفتی در بگیم اکر هفت تا اون دو شده دو اکر هفت اکر ما میریم سه ای چور میریم تا اکر اون دو اکر شینا شو اکو هم اکر شو اکر سه تو جو شو اکر جون ما میریم اکر تیگر دو هزار 500 اکر روما اکر میام اکر جو اکر میکنیم اکر سه و شش 500 اونا اکر روما اکر هفت اکر میکنیم اکر تجدید شیپارا 800 روبل اونا اکر روم رقم 52 شیپارا 300 روبل دیگر اونا این کارت کیلو در اینجا او داری سوش کنیم 500 روشون هستیم میریم در شهر هم دا بود بری و هم دا پیش دوی اکر رومه ما 600 500 دیگه شما میریم در شهر هم دا سخت شما اکر 4 11 اکر 5 21 اکر خود مردک میخوره اکر ابنی کنه اکر 6 کمیون اکر عزیز اکر 7 11 اکر عزیز کمیون 1 10 2 12 رقم 3 21 21 پاری دستش پاری اکاجون ما ورم مدل 300 رقم 6 رقم 5 رقم 3 ورش رقم 6 بریم رفتم اکاجون ما ورا رقم 5 رقم 3 ورا 300 اکای تجدید 4 او تجدید 4 اکای اروم 2 اوروم از یادت میرم آها اکای مسلم 6 اکای تیگر 1 اکای روما 7 اکای روما 7 اکای مسلم 6 اکای 1 زرگیر او شما 1800 بشین نه همه کسا شما زندان و سربلند باشین برین دارش گلی تریزه اکای عزیزه کما دیا شالمه رو بزنیم هیچ خونی کار هیچ خونی تریزه و هوی هم گرم مورد دیم از شما در اون شکودن بیو اون شاورما اون شکایه عبدالعی دو بخدو میریم
کجانی ما کموشون پنج شونگ شش میریم زندگی اوشی جون شاشه پرانگو گل تریزا کس سایمون نسخونه خوش میجوشون بریزا او بگیم شریزا او بگیم ای کیمورو یو کن از کمبوز دار بود کجانی ما کموشون بریم دالشی رکن پنج شونگ شش بریم اکای توجیدی این شیر پرانجون رکم ساخت 500 نمونه اکای اورون شیر پرانجون او اد نمونه رکمی ها اکای رومان 200 نمونه کجون رکمی شش اکای مسلم 200 نمونه کجون اکای تیگجون 2200 نمونه که شش خدی 500 کی میرم گفتن که چور و هاف اوکی شده شش خدی کی میرم شش خدی شش buraya bu kafanı buraya şey falan bu kafanı kacolu mu nesta la kami şaş bistiyak haft oje kafanı şey falan go bozda oje karta kaçacak soğuşuna kaçacağını ne dalışıyla kami yak da kami de bist kami se yozda kami çor bistiyak hiç kapışıyor şey پنج ده اکاجونو ایما گا باین خمو ورن سرلا شاشی چور ورا کرا کیه که دوان سرلا میرسن ورا کدا رقم شاش چور مدرو مدگو مدرویم نمدروگه پاس بنسیم ورا کدا شاش رقم چور نه صد روبل اکای تیگر یک درو وارد اکای تیگر یک سه پاس vereyim میدونیم اکاجونو ایما خدامو بیره مردم بشون ama اکای تو جیکوبو سه درو وارد داوا اکای تو جیکوبو ورن صد روبل رقم سه خدر اکای رو ماجو هفت درو وارد دو پنج اکای اورو مگون رقم تمام درکه دو پنج اکای تو جیکوبوجون 900 پارتوین اکای رو ماجون 700 پارتوین اکای تکر پول دورا ایرا اما اکای اسکولو میرین دو پنج خولیمو bilgisayar do 600 gılıt gılıt reza her reza kasar mu noskna hoş reza میرین زنده و چاکجونی ما همه دا بوری ما همه دا تشوی لایک مثل شد باید من دارچی هر کیمو رو یا که از اونش و خدار بود سه خوری شد کو اکل تو جکبو میگه نمیش جونه سینه خوب اکجون انا کمینیم اکوز بست کو سه رقم خوری های اکل رو مجون سه رقم خوری شد اکجونی ما میدونم اکل مجموعه خیلی شینا بون مسئله که ما وای کار دادم اکل رو مجموع دو رقم تو خود رو مجموعه شینا خیلی درو مدیم اکل تیگر اکل رو ما هفت پاس میکنه اگر خیلی کار اگر بودروی ویگیر سی ازور دسته میشه اکل رو ما اکل رو مجموع بودروم تاکجون اکل تیگجون خیلی درو مدای اکل رو ما جواب تاکجونی ما بریم دارشی هفت پاس دار هفت هم پاس کار اکل تیگر یخ تو خمه درو اکل اکل تیگر یخ تو خمه درو اکل جون
اکای تیگ تمام تو میره داشت 2300 تنگه اون شما گردی گل در اومد از زمین عجب گلی نازنین دید که واسه تو این باز در اومد از زمین اما ها رقم 6 نشون داد یک میریم 4 6 یک 4 6 یک 4 6 جدا به دفتر 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اومدگی اکای رو ما جونیما اکای رو ما حضور نگه میریم اکای تیگی جون 200 شکا جون میمونه 1300 لکا اکای رو ما خیلی 200 1200 دست خود رکا جونیما میریم دالشی اکای سوال مخ شو رکا جونیما اکای تو جونیشا 500 اکای روم اکای روم 5 دا پافتوری اونی نبوشه اکای توجیکو بود همین تو بیا کلیون رقم خورده بشه اکای سوالمون بهتون خورده بشه رقم تو میتون برشه پلنگو زرگه اوش جون شوا چاش بود جونا دو اوکی بیا چاش شو اوکی بیا رفته یک 20 شو 11 شش 20 چور پرید اکای توجیدین پرید از ترین کارتوی نبود ازدیس آن اکای توجیدین جون 1100 دلار بشه یک خط قیمت دور اکا جون تو قیق خط بدور اکا پس اکای تیگر اکای مسلم بین هر تومکش رو تقسیم کن کارتلشه نه اکای مسلم جون بین تومکش رو تقسیم کن اکا پاپ اکای مسلم پاپ روزی از صدی اکای مسلم روزی پاپ داکا تقسیم کن از صدی میریم همون رفتن دارش رقمی یک نشونه و رقم دو میریم دارش بوزد کارتا دومتیم هر وقت فقط شما زنده و سربلند باشین هر شما سرکار کنید او میگه گل برام از زمین عجب گلی نازنین دید که واسه تو آدمی باز در اومد بر زمین ها اکای مسلم سه و شش پافتور کامل میکنم میره دو پنج خولیک اکای توجیکو بود دو پنج قدمش میگیری شینا اکای سالموجا رقم تو مزمکی شینا اکای اروم سنم رقم یک عدد رفت دید سه چهار پنج شش اکای روما درا گیری کن اوز اکای روما درا گیری اوز به اکای توجیکو بود همینجا اکای توجیکو بود نباشه اکای سالمون نباشه اکای مجاهد با اکای حسن میرین دالشی اکای تیگر 1300 دوش اکای جون 2400 2300 اکا اکای مسلم 1000 اکا اکای روما رقم دو هاف 1000 اکا میریم توجیکو بود اکای توجیدین جون 400 اکا اکای اروم نیستن یکا اچت منای اکای سوالمون گفته رقم 5 میگیره اکا جون بله اچت اختا اکای سوالمون 5 میگیره اکا جون افیلار پیش میکشه پالا میگه اکای مجاب اختا رو کردیم 200 شکایت ما 1000 بلین 1100 بگیرم و اکای تیگر جون خود 1300 داشتی اکای تیگر خود 1300 جمعی 1100 2500 10000 خود اکای تیگر 10400 ماشینا ای توری اوخی 1100 10300 من پراینا میریم نه 10300 پراینا تا اکای سالمون رقم 5 اختا میکشینا اکای سوالموجو رقم 5 اخیر رکت میکنیم میرین دالش اکادونو هم دا برد بوری و هم دا پیشنوی زدگی اوش جون شما میگیم میرین دالش رفتیم اکای روما دو 21 چه بخیر رقم 3 22 رقم 4 20 رقم 5 11
رقم 6 11 رقم 7 10 رقم 1 21 اکو رقم 13 رقم 14 اکای سوال موجود کجوشو خاطر جون ما خاطر در خودجا شدن من 13 میرم رقم 4 هم در بول بولی و هم در پنجایی هم کسب شما اکا علی برای جنای سوکیا که رقم بتاشین 13 میرم رقم 4 زنده رو سربالان باشه شیخالانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست حسین کمی 13 میریم هرچی اکای سوالان کجوشو اکا جونی ما من گل تریزا هی تریزا ریزا هی کسی ایمونوس کنه هی خوش می جوش بده هزارو که من اکای تیگر 2200 اکای مسلم 1500 اکای روماجون 800 اکای تجدین 300 اکای سوادمرود تمام بعد اکای حسن خطی اگر با خوبشان اکای مجاهد اکای حسن خطی اکای سوادمرود دین خودمون 800 رومیون 1000 پارت اکا من درش رقمی 4 بسیار رقمی 5 اکای بخیت از دهنی پتر اوبارا 5 بسیار رقمی 6 بسیار رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 boşa şerina 20 kılıt gili treza bisako asar duşun breza mere makagano vara dış sadrugi mere şerina vara medunun raqami 4 5 6 vara kare 4 5 6 vara dru marhamat akay muslim siya dru varda akay tigr yak dru varda akay roma 2 hafta dru varda kas hemedun oş jonu şaşay fango Hazır da sadır ne dalış. Ey John diyor onun şaşkın siyah doğru ki John. Var onunla bilen daha siyah doğru ki John. Ana ki çoğunu şuna kameri. Zada gire oş John şu hazır da sa. Gel bana azamin. Hey acab guli nozamin. Dit ki vazat havaz bin. Boz darmat barzamin. Ne dalış zinde sarbalan borşun şerinar. Hamma da bulbuli var, hamma da hep şerabi. Aham. Ana akak hacunuma koşar akak pamir dalşin. Ana akak kayı bakami kayı. Akay muslimco. Hazır sesal. Akay tigr. Akajun 2000. Akay romajun 400. Hazır 200 da gene o şarafı var. Kami 5 akay سوالمون رقم 5 21 رقم 6 21 7 10 1 22 20 20 رقم 3 رقم 4 10 رقم 1 o şarkı figürünün daha şarkı dedi bak istedi zaten. Hoş tanışmak adamı. Gülü tereza rezare. Az orada sağda bular sarı güçlü yakayı figürüm olur reza. Ne daha şey. Şuna hama kasak şuna kadını var. Zindav sarbalandı tamam bu düşmeyin. Her kim olur yol şart az kumdu var. Doğru bu. Tavnen düz. Sonra bu maçın düz. Sen mi bu okey. Cahan ve düz buradan müşkülas. Müşküler sonra da kafa oldu. Megen dalış. Ana kak hacunuma koşayarak şami draftı. Hoş şava. Dragoya. Akay tigilde hazır duşu se hazır sadmıyor hacun. Ana akay muslim şey falan hazır se sadece hazır sadmıyor. Akay romacun şey falan تصادم اکرت جدین
دستات مکان سوال جون 700 اومد. بریم درش رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 3 توز اوشا رقمی 6 11 رقمی 7 همون 3 توز بیسو بومدم 20 رقمی 1 گوشه شیرین 10 رقمی 5 اوشا رقمی 6 رفتم او میگن شیر پلنگا جانانا بهار شده است ای تو کاری می آیه میره 5 اوشا رقمی 6 رفتم 3 گلی تاون دارم اکر علی بیتا اوشا او انا ها اکر سوالون تصویر تاک بولا دستو سوی بولا میریم 3 گلی بگم انا اکر تیگه جون سیاه حضور او اکر مسلم شیر پلنگ نه صدرون دیگه اکر روما شیر پلنگ جون او دیگه اکر تجرین شیر پلنگ صدرون دیگه اکر سوالمون 700 جمع 800 1500 1400 اکر جون من 200 تا اکر یعنی داشت انا ها اکر نه اکر شاکر اکر میشاش 22 هاف 21 همین 3 توز رو دیگه میشم رقمی 10 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 21 5 20 رقمی 6 و 22 شد گلی تریزر کس کارتون و کارتگیری 600 برتایی بود رقمی 6 زمینی من رقمی 7 همه کسا شما تجربه ما دوست و اون باشه که گیر از دست دوست یک عروض با خود گیر نگری با دوست زنده و سربلند خانمان شکرانگو هر کنو رو یاد کرد از اون روز برخوردار بود 3 گلی تنشی اکر ماجون رقم 6 زدم 7 من اکر ماجون پاختور زدم من اکر شیدان تمام گرم اکر تیگر 2900 اکر مسلم 1300 900 اکر روما در رقم اکر روما جون رقم میکنه اکر تجرین او میشه اکر سوالمون 1300 میره رقم 7 20 1 11 2 10 3 11 4 20 5 23 6 11 5 oşağı raqam işaretmeyin bu. Akay sağlığı oşangi. Gülüz gülü tereza. Oşağı akay romacı okuyuşa ve her kim oru yok zam agar otaş demiştir. Olmayayım onu deniyor. Zam agar otaş demiştir. Tamam akay çocuğunu çora pas kanakın ama ki bu. Akay mujoy damcı yaka. Verin. Çor pas kır. Akay mujoy damcı yaka mujohid. 5000 rakam şaş verin. Şaş se golü. Akay çocuğu yok şu an akay ma. Az o akay mujoy çor kholish megish akay ma. Çor kholish akay megir akay. Ve dalış. Oku megir aku. Akay tigr 2800. اکای مسلم 1100 تمام اکای موجود چور اختر اکتا میکنیم اکای روما شیرپلان میخواد 200 اکای تجدید این شیرپلان خوشون اکا جانی ما اکای موجوهید اکای موجوهید اکتا میچور اکتا میکنیم اکای سواد موجود 1300 1800 کارتون آبوزی و گلی اکای موجود بودن اگه زدید پلیس بکنیم زدید پلیس شکمه داشت 23
7 20 1 21 2 21 10 تا 24 11 رقم 5 21 رقم 6 رو شما رقم رفت بریم او میگیم شروع نه او میگیم هر جا که سفر داری قربان سر رقم جو که جوشی میشه یا گل جام رقم جو شاید زر میمونه رقم رفت همه دا بود گلی و همه دا پسرهای زنده و سربلند و خراموشه همه که سخت شاید میرین درشی بازی میرین یا گنگسی یا پایانی پاتسان یا گنگسی یا پایانی پاتسان پایانی پایانی اکای تیگودون 2800 اکای نوستونجون 1500 اکای رومانجون اکای مجوید اکای سوالمون 1700 اکای مجوید دیگه خود میرن میشین شینا 2700 رقمی 7 10 رقمی 1 10 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 اکاجونو بارا میده مرحبا 300 روبلی جوموش لوراجون رقمی 2 رقمی 3 چوباره کرد 2 7 پاس اکای رو ماجون 2 7 تا پاس کرد اکای رو دوباره پاس و پولی پاس اکاجون ما هاف خولی موند دو را گیری تن اکاجون هاف خولی اکاتیگه بتون تا 3 و 4 اکای سوادرو 2 5 اکای مسلم 6 تا اکای رو ماجون گاو اکاجون ما خب اکاجون خدونی گاوا خوک مو خیلی دست نیا خب برو خشک اکاجون ما هفت اکاتیگه مثلا اکاتیگه رقمی هفت رقمی دابوزی پراسا که سوادرو 2 5 میگه اکتوز بود اون بلدا تمام گاوز اکای علی همیشه اکای علی شما اکای رو ماجون زنده و شکر شینا باخته درسته درگیر هفت هم اکای علی جو سیم نمبر سیم اکای علی سیم میتون دوبلی کاکا اکای جون اکای کارانگی دابوزی پراسو رقم یا همتون بودی کاکا مدالش اما کشی پرانگو سیاه رقم شون بریم تمام توغرا کلی اکای سوال مرود 1100 رقم 6 اکای مسلم 1200 اونکا اکای تیگر 2200 بریم همه دا برد بوری و همه دا پشتوی رقم 4 10 5 21 6 20 7 11 1 20 2 12 3 11 آن کشی پلنگو 21 5 اوشا رقم 6 اکا 15 اکا 7 اکا بطول خومتین اکا علی دمتین به دایشه همه دا بود بوری و همه دا پیش روی اوشا رقم 5 همه کسک شده گل بارمان از زمین این عجب گل نوزن تا اکا مجازون چور پاسو اکا کنوی
اومد اکای علیک اومد. اکای پابلو در رقم خورده که صبر میکنیم میشه اکایون. چون اکای 5000 رقم شخصی ترسول کرد پابلو. سلامتی و زندگی و پول برو من اشتباه کردم. حالا کمی اکای تیگر 2200 اکای مسلم hazır olmuyor. اکای روما پاسکا اکای علیک. اکای علیک رقمی 7 انا چانس پارفکا. 600 پارفکا 500 میلیون. اکای مجور اکای سوامور 25 2900 2700 میلیون اکای. به دانش. اکای مجور 500 پارفک 400 میلیون. ولی خواهم مدام بریم همه پیشروی رقمی 6 20 7 20 1 21 2 20 3 20 4 11 5 bu 22 boş raqam pan raqam şaşmayın raqam sağlığı gılık reza kar sayımı nosuna hoş milyon beda raqam pan o şarkı hemen saç şu an dedim ha. Au, me darşı. Arkadaşlar tigre hazır o. Arkadaşlar üstüne şey falan haşsa. Arkadaşlar ayağına Ali şey falan çorsa. Arkadaşlar mücahit şey falan sesa. Arkadaşlar suadmud seusan dua haftalı şaka. Me darşı. Dakım odan arkadaşlar Pablo ki. Arkadaşlar şaş. Da. Arkadaşlar ha. Yozda. Arkadaşlar yak. Da. Arkadaşlar de. Bisyak. Arkadaşlar se. Yozda. Arkadaşlar çor. Bisyak. Arkadaşlar panç. Da. Bisyak. Parit. Akoma hamar bana mı dönüyorsun Sadi? Aka Igor salam aleyküm. Igor брат, извиняй, узбекский не понимаю, брат. Можно по-русски. Чор. Маракан. Ака Алик раками 7. Ака Тигр 1. Ака Суадмур 5. Ака Муслим 6. Zaлагera o şaşı parango. Dönüşün semine hazır 800 rubl. Ben gel da vuruyor traktör dar. Kas mesela hazır 800 o şaşı mı? Hemen kısa şaşı. Her şey gol bulan hocam. Ben ya. Hoş ya düşas. Свободный номер будет. Dám si brát. Ben další. Bude nějakou směšnou palangu, bude nuchy. Dá raqam semeri. Zagira oş yonka. Hazır 800 rubl. Ama raqam yap akay Alik şey falan sadılığına. Raqam ya akay Tigr. Hazır 700 numaka. Raqam 5 akay Suadmurod. De hazır 800. Akay Muslim. 100 numaka. Jak do kegów, tak będzie dalej. Zalega oszło się palango. Hamada burt bolivo hamada peşiravi. Rafting. Rakam ise da. Çor. Bis. Panç. Bisyak.
شش 20 7 21 1 11 2 21 21 21 و 600 روبلی و رقمی 7 رقمی 5 رقمی 2 رقم تیگیره که درو وارده رقم مجایی 4 درو وارده رقم 3 و 6 سوی جا میتونن که یک درومت 4 درومت میریم رقم 6 کارتا میکشیم رقم مسلم پس نکجون 3 و 6 ولی رقم مسلم گفتن رقم مسلم 200 داره 1000 دیگه پارتوی رقم مسلم 3 و 6 1000 دیگه پارتوی که ویگوش 3600 بریم درش اگر خوش شانس 3600 میریم او شد کوشرونر زنده باشه شیطانگو دوست آن باشه که گیرد دست دوست یک عروس برکت گیرد دیگری پر دوست میریم اکجانیم از زنده و سربالان باشیم هفت خط یاسمی که میرم برای نوخی شیطانگو دو در 600 میریم 5 6 600 میریم برای نگونشیم شیطانگو بریم دو یک اوکی بده میریم شیطانگو 5 رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم další اومد plaka رقم یک اکای تیگر 1100 رقم 4 اکای مجاهید اکجان 300 پاکشیدن رقم 3 و 6 او اکای مجاهید جوش اکجان ما 5 6 اوکی بده اکای مجاهید جوش اکا پس کس میده اوشی جون شاشه پلنگو همه دا بود بوریگو همه دا پیشروی او میگه گلیت زمین کفون اکجانو همه کسا کلا کفون کنی بکفونی شی پلنگو یک کفون کنی میکفونی کس میده 4200 روبل 3600 ویک شی پلنگو 3600 روبل 3600 میره میکفونیم اکجانو ما همه دا برد بوری همه دا پیشروی رفتیم رقم 6 20 7 20 1 10 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 22 5 اوشوا رقم 6 میریم 5 با 22 او میگن شیطانگو او میگن 5 اوش جون شد 3600 600 در رقم 6 میتیم 600 در رقم 6 میتیم دالشی
Tamam akşam bu gördüğüm kalkıyordu akşam bir şeyler diyorum. Böyle gılık tereza. Her sayımı dostuna şarjdan. Böyle akşam içeride şarjdan tuğla. Her zinde sabahlandık mı buluşuna. Dost 10 boşak girer dersi dost. Tam pozisyonu darabındaki. Valla akay görüyorum hazır şunlar. Ana akay muslim. Şarjsade çorsa. Akay alik. Akay mücadele akay sualımı du haşsalı şaka. Jami se hazır. Du haşsa. Jami se hazır. Panca haşsalı şaka. Panca hazır şarjsalı nakar. Böyle dalış. Akay mücadele 100 rubl diga şuna. 300 rubl. Ne yaptın? Akami şaş. 20. Haft. 20. Yak. İşan 20. D. 20. Badnes. Se. 20. Badnes. Çor. 20. Badnes. Panç. 11. Badnes. 20. Pari. Vara şu parangoz sesadi rakı. Dubu se varaka. Vara se 100 rubli. Varaka rakami du rakami se. Marhaman. Yani mücemelim. Vara duru raftim. Akay Tigr, Akay Mücahit, Akay Müslim, verin. Akay Tigr yak, Akay Müslim Akay şaş, Akay Mücahit çor, Akay Salmun Akay haf, Akay Alik, haft pan soyboş, paftını pas. Akay Alik Jonti haft pan soyboş. Akay Salmun pançı drovarda, Akay Salmun panç. Haft tanagan da Akay matematik gavrez, Akay matematik daxil mitmaka. Verin. دیگه چون دو اکادمی ما که گفتم اکه علی که ما اکه او اوشتر اکادمی ما پافتور شینا دبوزی پراستوی داورا پافتور که جوم میشه شینا میریم نه بوشه اکه یان کارتا میکنم جوم کنم نه اکه یان توی میریم دانش همو دا بود بودیم همه پیشنهایی اکه گفتم 300 پارتنرشینا رقمی هفت ایخداد دو نشون اسمی اکه یوان 300 پارتنر رقمی هفت ایخداد رقمی اکه تیگرون شیپان 700 مرکزی ما رقمی شش اکه مجو انا مسلم اکه جون 100 اونا اکه مجوهید 100 پارتنر رقم 5 اکه سوالمون 5300 اونا اکه یوان تجور اکه تم کلمه کفونی گل بارمان از زمین ای عجب گلی نازنین دید که وزد ها از بین بوستر و برداره زنده و شکجون ما بریم اکجون ما اکه یوان تجور جوشی شینر اکه یوان تلو پروش اومده میکفونیم اکه یوان تلو اومده اکجون کس سمیده اوشی جون شاشینا تمام یا کسی اوکی یا کسی بریم میکفونیم اکه مسلم پروس اوکره وجود چند کس خطر دیگه 5 6 32 اوکی تمام 5 6 32 اوکی بده
رقم 3 11 رقم 4 21 رقم 5 12 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 boşa şerina 20 21 parit varam nasadrubli hama tu soybu raqamu kerda var nasadrubla varan sadrubli kime durako 3 pas kart Akay sualımızın pas nakacınıma. Akay atacağın çoğu möte soybu pastan pas versen ben diye de akay bu kaçın da saçım taksim için brava. Akay sualım kadın şuna var ama geçişine. Haf pas akay sualımı ham pas kayakti. Ya rakam tam durum katar yani bu duruyu. Akay harça kıt bu duruyu nivi giden de şu. Akay sualımızın cevap takacınıma. Okuyun akay sualımı var kutay. Akay sualımızın cevap taşıyına. Ya rakam tabloları çıkartıp hiç kanadı ya rakam tabloları mı falan ya. Ben akay sualımızın cevap çok kadın rakam tabloları çıkartıp şeyin alacağım. Ben o malak ama. Hiç kanadı olmamış harça durun. Daha bana tanrı. Tamam. Akay sualımı da harça durun. Akol dura tam durma hiç kanadı ya rakam ile bu durun. Ya rakam ile üstten durun. Valla kata rakam. Böyle bir kendi bir gün yaptı da. Değil. Allah kahretsin. Sadece parça parçayı da şarjda bırak. Ben dalışım. Hiç kanal bakar sondur akşamda se hazır bu sabi giriş. Ben dalışım. Kami çoğu nişanlım. Payım vereyim. Payım. Yak. Dı. Çoğu. Payım. Yak. Ay belat. Çatal olan. Se hazırdı. Ya kıdırma ya kaç saat oldu. Diğer işlem böyle adet bir karta parik. Meş bir gün onun barı düşünür o. Akar suamı ya kıt o kadar oraya hiç kadar oraya neyse. Alakı çoğu nişonda yapamayan pan. Yak. De durum var. Se durum var. Çoğu. Yak de se çoğu pan şa faş ne. Alakı akayı Suad Murod akıl pan hazır sadece hazır açsan müşkünü hangisi sadece hazır açsan Seul'ün hazır mişa. Kaz degre o şo se hazır sa. Apte. Çorpan ortaya asimir akıl sonu. Çorpan asimir okey. Çorpan okey bir daha. Duvya asimir okey akay mücori akay yana tigiljon. Hakikaten okey rastı. Dalaga o şo se hazır sa rakam panç. Biz şu akıl fakrin me. Yak. Bistiyak. Dı. Da. Se. Da.
رقم اکای تیگر اوشا تا اکای فخرجون قبل از تانی کارتو من درش رقم دو هزار اکای سالمته 2200 داخل اوشا اکای تیگر خوش من درش جلا داو تا کردیم تا فوقمون کار کردیم بریم درش بولش میشیم این داو سربالان باشیم basketbolist چی بسکت همین جایی کارتر bak چی بخونم انگلیسی خونم tamam akay mujoy paftoş akay akay basketbolere çiğ akay soru var akay mujoy bakacağım benim ozo git akay Bekanbur Bekanbur evine bakana tamam akay خونم akay تیگر 706 جمع 2200 میشه 2900 2800 akay بریم akay مسلم akay 400 دیگه اونم akay علی رقمی 7 نیست انا akay مجاهد 7 خدا کدوم akay مجاهد رقمی 4 شبه akay میکنه bakın bağır anaha akay mujoy hazır parta 700 bilgaş ona akay sualmur 3000 500 şaka 4800 میمونه akay فخریدم جایی خلاص 7 تابوتون akay فخریدین 7 akay فخریدین بتون شیرنا tamam akay فخریدین 7 فخریدین raket kadar میگم buradan raket فخریدین 7 raket kadar buradan میگم درشی رقمی 2 19 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 bu 21 herkese 21 شد پاری اکو برام مدرن سالی رفتی شد پلانگو که برام مدرن چیکار میشه قبل از که فکرین براش رقم 5 رقم 1 من اکای مجاهد رقم 4 اکای فکرین 7 اکای سوال مرود رقم 2 اکای مسلم 6 بریم زرگی او شان 1800 آن اکای رقم 5 شون در 6 من پرام کسی مدن 1800 او شجون شاشرنا دوست آن باشه یا دست دوست یک عروض خود گیره دیگری با دوست من دارم او این شده او میگیم زنده شده پلاگو اما خطا شما خداینا یالا اکیه میگریم 1800 او شده کنه دیگه گل دیگری تریزه کسی همون نوز کنه کارش میجاشو بریزه آن رقمی 4 رقمی جویون 400 مناکا اکر فخرین که جوش یا کجون معرکت نگیم اکر فخرین ختمون 100 رول دیگر اکا رقمی در اکر سواد مرود 4000 او اکا اکای مسلم 1000 پافت اکا جون 400 دوشه 800 رول مناکا پرامیل اکر مسلم 1000 پافتیان 500 ای بله 1000 اکر فخرین پافتا اکر فخرین ختمون 600 روبل اتوز او 600 روبل اکای مسلم میمونه چشو اکای مسلم ختم میمونه 500 پافتا باشی 300 روبل دارش تمام درجه دو کاس بنام به حرف آوازش می اوه ما پیرتا تو خدم تمام اکای مسلم 300 میمونه بریم درگیر او شجون شما 1800 روبل رقمی 6 11 7 10
اول پیش رفتن که 20 همین 28 و 18 ولی چند کجا رقمی 2 12 رقمی 3 22 4 10 5 11 bu رقمی 3 رقمی 4 o şarkı uzarken usulca modern ve yaptaki valla ki girip hadi ben kamera gibi rastlam bakın kime var ve da size de rastlam şu an ortada haşta o şu an o şarkı böyle gül televizyon kastamonu dostuna koşun gözüm buraya Erzincan sabahlar bu şu falan o ama kasak şu an bana rakam istediğim benim rakam çok. Akent yılda adur haştan şekerim de adur hafsan markadyon akent muslim hazır hafsan markadyon sesaduşi akent fakirjon pansar akent mujohi sesad akent suadmrod 3800 من داش رقمی چو اکل سفر علیک ساخشان کجون 12 22 6 10 قیم فایفایان وایرون شده رقمی 11 پیوش سیم پیموش سوخت بود رقمی استوار نمیسوش کنم 10 3 دارم نمیدونم 2 11 3 10 اکادون ما بور رقمی 5 خوش شانگاه رقمی 6 میریم Akar soğanlı o şarkı. Benim göl barama tazamin, acaba gülün yolcanın dil kıvardı, havadın, o zarma bardamin. Ahu, bugün şöyle ne? Tamam, rakamın şarj koymuş, koymuş. Armut golü kaşı iner koyar ha. Ana akay tigir dal haftalık da adur şarşısa da bilgen ona. Akay muslim hadur haşısa da bilgen ona. Akay muslim hadur hafsa tözde rakamı. Hadur nasıl hadur hafsa ona. Akay fakirliyon çorsa da ona. Akay mücohi şeyparan da sad ona. Akay suamon çor hadur da sad ona. Ve rakami yer şaş. Hoş kanı da biso rakami haf. 12 rakami ya 11 rakami 2 22 rakami 3 10 rakami 4 21 rakami 5 گوشان 10 rakami 2 گوشان rakami 3 همه دا بود بوری و هم من دا پشتایی به زنده و سربرند خانواده باشین هر کنو رو یاد کرد از اون واقعه بود شما در کدومی و همه شخصوری نوری دیدارتون تا دوستر اون مگه میم درش زنده و سربرند باشین شکرانگو دوست خون باشه که دستی دوست یک عروض واسه دیگه با دوست اما که رقم سمیر دارشی اما که تیگریمون رو کوچه دادر شرسته به دادر 500 اکه مسلم حضور 500 اکه فخرین اکه جون 300 اکه میجوری 100 اکه سوادرون 600 برین دارشی رقم 3 22 رقم 4 12 رقم 5 21 رقم 30 7 20 20 2 11 رقم 6 رقم اول اکای مسلیما گلی ترزا کسایمون نوستنا خوش میگوشون برزا او میگه بریم
Donona bahor şudas tukaymi oy. Gülü gül dona. Arabasni vatan şudas tukaymi oy. Gülü gül dona. Gül dona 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 dona. Ve çorsun arkadaşlar. Ana ha. Kay muhtaç çorsun arkadaşlar. Kay sağlığı. Rakam şarjı ara. Rakam yapmayın. Sultan kay sağlığı. Din mi şöyle yapmayın. Ana gılı gılı terezayım. Akay tigr dağdır pansabı dağdır çoğur sal. Akay muslim hazırı pansabı hazır sal. Ana akay fahredin şeyparancon dış sal. Akay mücevcon şeypan o. Akay suamı çoğur sal ona çoğur hazır tagara hükümata. Yani akay suamı tagi çoğursun parto. Hadi minut padaji mekim şeyler. Ma Paris, hozem da Paris. من دیگه نشیدم دیگه شیده سیتی yavaş hız benim konu arkadaşlar durmadı. Akaconi Roma, Akaman plaka partimi işte bu benim dilime karo bu uzkinin. Akal suamı çor hazır tarafı kam akajon oş çavaka. Bir şey çor hazır tarafı çorsa dönme. Ne şarjda akami haf raftim. Akami haf istedi. Akami haf dozda. Akami de yozda. Akami se bis. Akami çor si. Akami panç bis. Akami şarj yozda. Akami çoruşa akami pemrakam ucuyu da gel. Gülü tereza reza. Kasayım onu noskana saçım yoşum bareza. Akami çora hoş jon şamı gel darış. Hava kasak şoru. Zinda usar balam boşa şöyle. Dus on boşa gidiyor dası dus. Ya garut bakın diyor digeri badus. Ve hamada bu dolu hamada eşravi. Au megimeri. Gül baron az zamin. Ne atak gül no zamin. Bir ki vazata vazmin. Boz darma vazmin. Çoğda kem tamiri. Ara ki aketi gülüdü hazır ses saat. Akay muslim. Akay hazır haf saat. Akay fakirliğin şeyparancon saat. Akay mücovil. Akajon pan saat. Akay suadmuru dı saat. Yine darmış. Akay panç. Si. Şaş. Yozda. Haft. Dozda. Yak. Da. Dı. Yozda. Se. Da. Ço. Bisıdı. Akay pan o şu an akay şaşmayayım. Akay pan olmuyor. Olmaz. Olmaz bir şey ya. Ne yapmadım? Panzar akam zazmeli. Amıca fakir Pablo. Akam Pablo'yu konuşamadık mı? Akam Pablo Hollywood'a mı diye bakıyor? Akam panzar akam şaşmeli. Zadage oş jonşamı geçiyor. Ne zadage oş jonşam. Ne dağılış. Hamı da bu duruyor. Akay tek güda hazır salı şarjı ortada da hazır.
100 рубли дигар. Акай Муслим 150600 рубли дигар. Акай Фахриддин Акай Муслим 1500 гирохи. Акай Фахриддин ОО. Акай Муҷоҳид 400. Акай Салмон 600. Мери дарши. Ого, акай кашидим нав гол мегам 21. Пеш акай кашидан гол гуфтан акра 7 22. 1 11 2 11 рақами 3 20 4 11 5 10 рақами 7 вен накане сава 22 ошака мерем ай рақами 1 3 6 голиён тамом 3 6 гол метем фазар ано мерем ҳама хасаб шока ҷонива зиндаву сарбаланду хонобошем ҳама дар бурд бурива ҳама дар пешравӣ аун мегем мерем гули баромад аз замин аҷаб гули нозанин лифти базарҳо азмин боз даромад дар замин омад акаҷон акай тигр 2000 ака акай Муслим 1500 дошта 1300 меонад акай Фахриддин 500 акай Муҷоҳид ака 300 акай Салмон 400 мерем задагира оши ҷон шавад гилит тиреза ка сармон сухон зада 2 12 3 11 4 20 5 21 6 11 рақами 7 31 оша 7 медарши эй акаи Фахриддин давлат ба сар тоҷи ҳадиси солашаве гирди сар берем о мегӯяд рақами 7 намезанам яна мутазамаки дамушвегӣ ой акай Фахриддин ё ба ин сайт худ омади тинҷа мечам бу ба каи ба ин сайт бустум акай тигр 1900 дигар акай Муслим 1100 рубли дигар донам акай Фахриддин 500 буд 1000 дигар донам акай Муҷоҳид шепаран 200 рубли дигар донам акай Салмон шепаран 200 рубли дигар донам мери далши 1 10 2 10 3 22 4 20 5 10 6 12 7 22 акаҷону ма барадуру марҳамат рақами 3 рақами 1 300 рақам ай рақами 4 бара 300 рубли бараш рақами 3 рақами 7 акай тигр 1 акай тигр рақами 1 акай Муҷоҳид рақами 4 акай Муҷоҳид рақами 4 мерем рақами 6 2 5 сойбош акай Салмон 5 ра пас карда мерем далши 2 6 5 сойбош 2 6 5 2 5 тоз пас кард акай Муслим пафтои пас акаҷон акай Муслим 6 дуромад акай Пабло 5 ду давара холимо тамом давара ду холя марҳамат да бози прасоз акай холи нест акай студио а давара ду холя ду да ки мегирад севу ҳавара кардам акай тигр дара гуфта биги тамом се нишон дод ай рақами 4 мерем задагира оша мерем дарша ҳама да бурд бурда ҳама да пешравӣ
میریم رقم 4800 راکت گرفتیم. میریم رقم 1 اکی 1 تیگر اکی تیگرون 1300 نشینه. رقم 4 اکی مجاهید 100 پرتوی. رقم 6 اکی مسلم 809. رقم 5 اکی پابلو اومشین اکی پابلو وافکن 300 پرتگیر او اشلی 72 کبلای 2 uşaq. Akay Studio var da var. Xoli بود var sesadi bu da ka. Tamam Akay Studio falan papayı. Numara dalış. Saat hafta tamam xoliş rakam rakami çok boğuşar ki. Bisyak. Panç. Si. Falan bakacağım var. Bistadı. Sivyak. Da. Da. Siyah milyon işte si pitu hamilun bu anı mekin. Yozda. Rakam ha hoşa rakam ya milyon ise işte. Verin dalışı. Akay Studio şey pavancı akamur buz kısa kalıyorum ha. Ola kadar sağ konuşan metin takacağım. Benim de hizmet Abdülhalim ben no hizmet çok iyi verin. Ve o şap panasa da rakam dira. Ah tamati. Çok konuşuyor. Ana kena ama ki akay Pablo çola megin aka. Nage da Akay Studio akogaz koşu ako. Akay Pablo rakam megin aka diyorum ha. Akay mujojo hoşa akacağım. Azora çola akay men dalış. Tamam akay malika. Bir katı ki rafta bir dakika. Neye akay tuğra akay mujojon. Oy makacon. Haftu pansı köşe gay. Panç şaşo köşe gay. Hafza akay çıkı şaşla betim akacon ma. Akay muslim. Rakami hafza sinaza. Rakami paynaza. Akay tigre hazır hesabı. Hazır hafza akacon ma. Akay muslim. Şaşta akacon ma. Bale hafza. Basibyak. Akay fakhrin hazır doşti. 1300 1300 ماکا هفت چور اکل مجاجون خشون اکلیون توگره اکل 100 پوزه زنده وشه اکل سامو او بری دالشی اکم 1 بیسیاک 2 سیویاک 3 بیسیاک 4 11 5 12 6 10 rakami haf 10 akacona bu rakami doşa rakam semeni au megemeli gel barmat azamin acab gulin ozanim dil ki vazat var bin boz barmat bazamin زنده باشه شیر پلنگو همه دا بود دوری و همه دا پشتایی ما با شما با ما با شما فخر ای نرتونم زنده باشه شیر پلنگو دوست آن باشه که میگیره دست دوست یک روز با خود گیره دیگری با دوست دو زر میگیره و که خمی سه اکای تیگری شیر پلنگو 1600 اکای مسلمجون اکای 400 اکای فخردین 1900 اکای سوادمرو شیپلان 400 میرین دالش اکای فخردین نمیدونم سازونده گه میرین دالشی گل باران از زمین رقم میسه عجب گلین اوزانی 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 مکانده 20 6 11 7 10 1 20
آخه ده 20 بور رقم چوروشا رقم همه اکای استودیو اکادیوما ترا گفت اکادیوما گفتی جواب گفت داوره اکادیوما بنا سی گفتی شش تا چی ما گفت اکادیوما اکادیوما نسا گفت بس صبر میکنی او چقدر خورشی رقم تو اکادیوما نه دال چقدر ترا اونجا بیدام نه تو اکادیوما کی خیلی عصبی شد که توی ابو عبدالله رو دکتر رفت شو بیرش شدی خیلی زنده و شکمه دوزار میریم اکای پای همه بود و من یکم مرکب وارد همین 4 مشه 18 ساعتی işteyim. Tabii kemi 12 saat yakın buraya. Çok rahat vereyim. Zadagera hoş, zadagera boş. Akay tigre hazır 5 saat. Akay muslim 2 saat. Akay fakirin 2 saat. Akay suadmuru 2 saat. 5 22 6 21 7 20 yak 3 2 22 3 20 rakam yak bara gay çor 20 چی olmuş ama üstüm bol ya o helal işte bunlar böyle rakam yak o şu rakamı dümenim rakam yak bara gay yak zaman simenin darşı rakamı dö aşağı akay tigide aşağı hadi ona akay stüdyo çoğu çalışıyor benim ama akay muslim ise uçta var tamam akay muslim tutan dışarı akay soğanlı dışarı ve dalşı güler de o takılıyor kafamda tamam sağ kalın gül bana azamin acaba green ozanim biz ki vazata valvin boz darmat varzamin münakatı sokakı ve aydavlati Afrika demiş şehre mekanı böyle laf eder akay tigir gavda kaman kuradasım ya bu da hazır olmak tigir akay muslim o akay fakrin 2 saat akay suadmu o ve rakam ise rakam ide 20 rakam ise sivya çor ve sivya ana 5 bisiyar vara kabi şar 20 rakam haf 11 yak da merhaba çoğu varamadı ses hadrubli rakam ise çoğu varaka başladı sivya bu koy bana varabilirim varaka rakam ise rakam çoğu ses hadrubli rakam çoğu ne şeyler akay tigir yak akay suadrut 5 o akay ilhomjon dura bütün ta akay ilhom dura akay ilhom 2 شش دو خلیای اکای هون شش دو نه خلیای کدومش رو تیپا اکای فخری رقمی هاف اکای هونجون 2 6 کدومش رو تداور اکا بگی درا بگیرم درا گیرتون تاکا 6 خلی موند رقمی 6 خلی موند درا گیری تا soymuş اکای سوالمو درا گیری تا اکای هونجون 6 همتون تا درا soymuş گیری تا اکای سوالمو درا گیری تا اکای هونجون 6 اخی 6 pas کرد benim akay hocam şaşay kızır zage o şah hazır 800 rubl. İnşallah. Tamam akay hocam subhanallah. Gel baraman azamin. Bir acab gulin azamin. Bir kıvazat havazmin. Boz daramaz azamin. Zindar olsun şeytanın go. Ama kısa şahane dönüme. 12 10 boşa ki girer dasi 12 ya garot var çok girer digeri bartuz zindar sarbalan müşah etmema her ki moru yok kakantun rakıdo bot tek to tavni dostum ro makune de da cahun be du sanaha ki bu şey bakın sen çoğun çorpan şar şaf yak dese çorpan şar şaf yak dese pan şar şaf yak dese
بریم. رقم یک اکای تیگر 2200 شینار. اکای سوالمرود وقتی 1400 میگن اکا. خب اون اکای الهام میبینیم تا که فخرین 1800 اونا. اکای الهام 1700 اونا جون. اکای الهام 1700 خودش رقم تکجون ما. همین اکای سوالمرود وقتی 1500. برین اگه اونسمی بود اکای اونجا خاله میشه داخل داد اما اکاو رقم میتونیم بزرگ میکنم اکاس. اکای سوالمرود وقتی شیپان 400 روبل اونا. Zaragir oşa 1800 rubl. Ya kısa okey budaj. Hayır, akay sobir şuna yakınıyor rakam kuras. Akay sobir ganı rakam sonra şeyna. Ne kime şavaya kısa okey budaj. Me vakko me kafayı rakami çor. Kas eder oş jonu şaşır falan go. Haf khadi panzali ki haf khadi. Aka haf khadi panzali yani kad boşa bu kafayı. Haftası okuyan haftası. Akay Muslim haftası, akay tecili haftası, akay o bu da haftayım. Akay mi çoğu. Da. Panç. Bisıdı. Şaş. Da. Bist. Haft. Yak. Bist. D. Bistısı. Se uşağı bist. Rakami do uşağı salonu rakami se. Arkadaş ihtiyacım rakam konuşa rakam edin. Şeyden yolcu konuşa. Ya rakam edin müzik yapar. Arkadaş stüdyo. Ocağı. Rakam ise uçak pastoya kalıyorum. Rakam ise uçak pastoya şeyler. Rakam üstünce o pastoya şeyler. Rakam üstünce o rakam kenemeşe şeyler. Ya kondatı bu kaşa bakın daha mı yakın bu kaşa rakam üstünce o. Ne darış. De arkadaş homer sahip. De arkadaş sahip. Selam gül. Selam gelin şaşırdı akayı. Stüdyo metim ya kon ama kasal pafla gel. Akay stüdyo o gaz. Akay şaşırdı gel akacağım. Badi akay var akay muskul akay ile honda metim. Akay stüdyo okey gaz. Akay şaşırdı gel akacağım ya. Benim akay cevap metin şeyler. Akay tigri hazır şaşırdı gel ona. Akay muslim. Akay tamekine akay fakhreddin. 1600 اونا اکای سوالمرود 402,000 میمونه بریم اکای استودیو اوکگاز رقم میشه شب بگیریم تا جون اکای استودیو اوکگاز رقم میشه شب بگیریم اکای جواب تشیلر اکای عبدالخلیل o da ki Sadrul Partov ha çora bugün ta tamam اکای فخری خبوشا اخیری میشه اکای احمد سلام علیکم اوکی به اکای احمد فخری جان شش دمی اکا بتون افیش کافو اکا و بویا اسفاگه مگان جدا کنی چورا بتون شا اکا فخری با اون شش موزیک خولش با خولش داخل میشه شب تابلادا اکا استودیو اوکی او میشه رقم میشه شاختای مرن دانشی رقم میشه 22 4 21 5 20 رقم میشه اکا او اکا استودیو اوکی گاز رقم میشه رقم میشه شان چند دوره 12 رقم ها 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 و 4 رقم 4 میریم
بچه فیشکا خب رقم فیشکا پافتورا که استودیو اوکیگاز رقم شارژ da رقم میشه رقم پافتور şeyler ben dalışa ama da bu böyle akşam puri okey kadar okuya burada ist ve akşam stüdyo okeyga şey falan paftor akşam mesela o şangim akşam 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 mesela ki sabun mekanı şarkıcı sabun mekanı şarkıcı olmaz ama akşam mesela akşam çomeye işler ey gül baramat azamin acab gülün ozani ey duski vaziyat havas bin bozdarma zamin verin dalışı nesler yakay istiyor akay tigr şey panjo hazır pansat akay ana muslim çor saat akay fakhrini hazır çor saat verin çor şaş ana digennes akay stüdyo okuyor pasora kadar ma akay sual burada hazır haş saat stüdyo okgaz pasora kadar neyse akay fakhrini şaş da khir temtiyor akay fakhrini küçüşler kadar akay fakhrini هفت شش اختار کجام بگیشا من اکا ایل هونجا همجا کجام اکا ایل ها همجا کجام اکا ایل هونجا اون چهار بتون بگیرن کجام ما اکا ایل هونجا میگه تمام اکا ایل هونجا 600 دیونا کجام ما میرن در شهر رقمی چهار اکا ایل هون رقمی چهار 10 5 23 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 و شیپانگو بگو رقمی 6 بریم او شا اکرم میگه گل برامون از زمین ای عجب گلی نوزنی دید که وزد ها بین باز درمان بر زمین 15 میریم رقمی 6 شیپانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست ای زنده و سربلند بود همه بودشین همه دا بود دوری و همه دا شدوی او میگه خوش رقم اکر تیگی دا یک گولی کن اکر تیگی دو رقم یک گولی سه گولی اکر اکر تیگی دو هزار 400 اکر اکر مسلم 300 اکر اکر فخردین 1200 اکر اکر سامور 1800 2200 اکر این دارش اکر ilhom 600 شکل ما 500 اکر این دارش شش 12 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 11 ama kanka canıma ki boşun 21 رقمی 4 oşa رقم 5 اکل هوجو oşa شنا 4 da میریم رقم 5 خونی کرولا بگردی جا بگردی لا ای او میگه میریم خولای از آماده شد 4 oşa شه پرانگو زراگیر oşu جون شه پرانگو میریم آفرین ولی اکل هوجو ما پسرک کو باستم من پسری کو باستم میریم دالشی رقمی 600 میریم رقمی 7 hoş bulduk akare. O akare farklı hoş bulduk bana ha. Akare farklı bazı zikir ve Fransızca gamızına. Bu kapıyı şakayet tigir hazır sesi akacağım. Ana akare muslim şey parancon dışarı akacağım. Akare farklı hazır o aka. Akare suadunu dı hazır o aka. Akare ilhoncu hazır aka. Beni dalışıyla. Kami panç. Bis. Şaş. Bis.
7 20 1 10 3 2 23 اوکی رقم 3 20 4 10 رقم 2 باشه رقم 3 اکر داشت که بودی وقتی گفتی همونجا که گفتی که تا بودی پراسته بودم رقم خودش بود اون بخدا فایل کردم نبودیم فایل کردیم ما خالی کنش اینا نیست راست کردیم ما نیست نمیسی اوچار بازی مثلا بیشی خوری میشه شون میشه دو زن می من رقم 3 شروع زنده و سربالا میشه چه بازو شش هفته دوش کار میشه اما میره من رقم 3 این رقم آخه اکای تو جگو دا هایگه ایجاده که برو با جو خواهد کنیم اکو اکای تیگر 1200 انا اکای مسلم شیر پلانجون 100 اکای فخرین اکای اختمال 800 اکای سوالمون 2400 اکای الهام نمو تاگریم 900 بریم زدگیر اوش جون شان شیر پلانجون رفتیم رقمی 3 10 رقمی 4 20 رقم 5 20 6 باشه 21 رقم ها باشه 22 کلشی رقم 1 باشه 20 رقم 2 باشه شریدن 22 اکالیونو برام میدونید چه پلنگو سرکدی شو شف یو اوت شف که دفعه oysa ki tarzı ما که باشه ما عمر خم بخوری نقش مونه باشه بریم denk bu masaya bir برام میدونید 72 رقمی یک بریم اکر فخری این شش گیرتای اکر الهودون چورا گیرتای بریم چای شد 6 درما 4 درما اکر سوالگونو 5 دروار اکر تیگر یک دروار 3 مخوریمون دا چی 3 شرپلانگو رقم 3 نگیرم دا اکر توجه کبا میخواه اکر 3 varda pastay اکر توجه کبا 3 اخیر دا کجون تو خواسته 300 پاپوشیده اکر توجه کبا جون 300 پاپوشیده رقم 3 دواره اخیر میز دگیر او شما 1800 نریم همون دا بود بروده همون دا پیشروی همون باشا نریم گل برمت از زمین عجب گلی نوزنین دید که بعد از ما از مین باز درمت بر زمین او میگیم درگیر او شما 1800 روبل شروع نه زنده و شیشه پرنگو مرم دارکی اکر فخری 500 رقم 4 اکر الهام 600 رقم 5 اکر سالمرود 200 رقم 1 اکر تیگر 900 رقم 3 اکر تجربه پرتون شدن میکفونوش کس مداد سالو شما یا ناسکی برود کنم یا تاگوش من de son de de kolu kadın kol tayfı mı olsa gibi bunun hamurca daha bir kıyafet gider. Akan tabii komodo aklı tabii ki şöyle ne düşünme kadın. Akan tabii komodo kuşu kafanın sakacağım. Nereyim zarage ana akan tabii bu olak. Akan tabii komodo kurma maşına stamol akacağım.
اومد اکا کس میزنه 1800 باشه رقم یک رفتیم 1 12 2 20 3 11 اکر جان علیکم سلام خوش آمدید پرسیک 21 5 21 چی گپ میشه چی 6 20 چی گپ باز میشه 7 20 اوکو 21 21 پری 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 نگوتون چی گپ میشه اون میگه برای صدرو بشیده کو اکوی برادر بو جنگیده برای نصدا والا رقم 4 رقم 5 میریم اکو برا میدونیم اکای تیگجون یک جوش تنخ میدونم فقط به فکر به هیچ میکردم اکا میریم درشی اکای فخرین شش جوش تدروار میریم اکای فخرین رقمش جوش تدروار اکای فخرین رقم 6 بدونیم اکو پاپ ما بدونیم اکو رقم پر کن شی پلنگومی پل داورا اکای سوادمونو درا به فکر به هیچ دروار اکای تیگر میگه یک نزنه پاس برا اکای تیگرون ختم کس برا اگوسم شیرنا برا بریم رقمی 3 و 7 خولی مونده هیچ کدا بیرون نیسته که 3 و 7 تا بگیره هیچ کدا نیسته که 3 و 7 تا بگیره شیرنا اکای توجیکوود 3 را پاس میکشه پنجم 3 و 7 3 و 7 میریم اکادونو بدونیم خون نشو جوی جنگ بود جوی نام جوی برا شد باگو میریم رقمی چوپان میکشیم کتا یعنی 3 و 7 تا پر میکشه پنجم 3 و 7 تا او یخ آورده شیف می کلش автомата شیفا میریم شیف پلنگو میگیریم شیف پلنگو میگیریم اکادونوی ما گلت گلی تیرزا رزا کس سلمون نوز کنه خوش میجوز رزا دیگه نه سادبلو خاکتش کو جون نه سادبلو 3 و 7 خونو اگر خیلی داره 4500 ویگیش شیفا میدونی اکادش کو بود دو یک اوکی بوده هستیم میریم رقم 5 میکشیم چون شد 5 6 درومات 7 خولیای 1 درومات 2 درومات اکای توجیکوبوت 3 تا میدونه یا نه نداره کارتا کشیم برای شینا اکای توجیکوبوت جون پاس دیگه جون برام میریم من باشم پردون 4 میرم نیست ها میریم رقمی 4 نیست مونده کارتا دیگه سوتور میریم پاس هم نمیکنم شد رفتی 1 2 3 4 5 6 میریم دل شاکدونه ما رقم 1 اکای تیگری من اوش میمونم رقمی اکای فخرین رقمی 6 اکای فخرین اوکوی فخری 500 و 400 رکت هم کشیدن اکای سوادورو 2100 رکت جون میمون تا 2100 مینوسین نحسان 1200 رکت 3600 زدگیر او شاکت جون اکای الهام جون خطیش کنه گمسیمی نرست اکای جون اکای فخری خطیش اکای الهام جون خطیش شش گمسیمی برام تا 1000 اکای جون استراخوف اکای الهام جون اکای تجربه فیلم پیش نه باشم میرین درس اکای رقم 5 اکای الهام جون توقع 20 بعد نیست 6 11 پری 1 20 موند 2 20 موند ریشایشی رقم 4 22 او شد که میریم
Akay ilhom 3684 akay payım benim. An akıl se pahto. Akay mustujon se pahto. Kanış akay mustujon çat mısın? Verin. Sağ doğru akay mustujon. Verin darış. O şayak pas. Verin akay tigujon. Şu an akajon hazır ama amade bozi kadebu. Dabamo rost bile akajon var. Zinda o akajon. Verin darış. Tocukovun akıl akıl mesela akay tocukovun rakam yak ayakıdır. Verin darış. Hoz aval akay tocukovu da. Bu akay sorbolcu bozu ve akay sorbol kıda gözüküyor akam mustujon. Oraya konuda fakat hoda figura. Akay tocukovu yak ayakıdır akıta bekleyin. Akay karajon pagom. Bir canım şabi kuş oda. Akay tigujon şabur kuşlara ba hazır khov akajon. Paga bu korda akajon ma zinda boşa ka hazır ama onu bozu kadi. Bu inşobu bozu paga asa akajon ma khov. Çora pame khshora akajon. Akay tocukovu da akay tamekan şeyda. Benim yak çiz akay fakhedin pafto akay fakhedin jometim. Benim dar o fakhedin jometim akajon. Benim dar şey. Raket tamekan şeyda akajon raket tamekan bozu mebarim. Ya to da heskemun. Ana kemerin. Akay sualdo rakami dur rakami 5. Hazır dusal bud hazır unaka. Akay ilhom rakami 4. Se hazır 600 zade 600 doshti. Raft. Ve bir akay fakhjon parto şeyda. Se hazır 600 cami 600 aka. 4000 dusal muna 4000 sadaka. Benim darış. Akay fakhdi rakami 7 rakami 6. Akador rakam tamekan 400 aka. Benim darış. Okay derece. Akay Tojikobod. Ama adam Akay Tojikobod'un. Akay Tojikobod. Akay Tojikobod. Karoş na rakam ekta 700 parti 600 ona. Verin darışı. Akay Muslim rakam ise kajon o meşin. Akay fakhedince o kısa ona hazır 400 lakaş. 400 bir rakam da bozuyor ama. After akay sukhan kim? Pul paftamca pul me partiyim. Vez bazar akılma. Akay usta siyazı raketa. Tamam akay o siyazı makine partıma bozu devam edeyim. این akasya hazır tabii ki akacağım. Akay honjon se hazır taroy kadın şeyler ve ona hazır sadru bir dakika o şey çalacağım. Tamam aka problema no. Verin darış çıkarım abi. Akami punch. Boza devam edeyim. Biz. Akor akangi boşa marhamat verirsin. Akami şaş. Misyak. Akami haf. Sivyak. Akami yak. Biz. Akami dı. Da. Akami se. Yozda. Akami çor. Dozda. Akami haf. Hoş var. Akami agafi. Akami muslim paftora kacım. Verin dalışi boş menşi. Zinda boşun. Tamam akay muslimjon zinda boş akacağım. Şu an arkan satta. Hazır ama umadı bozukları da var umadı. Şu an akay tol boşun şöyle. Akay tocikavol utar sıra bilgi. Ve rangi udufa şarip akay tocikavol yakısı. Tamam akay tocikavol yakısı yakısı. Böyle bağırmak azamin. Acab gulin ozamin. Dil ki vazat. O azmin. Boz darmat azamin. Ana akay akami hafzal akami yak mene şöyle nar. Ama akasar şu an zinda و سربلند و خانوار بشین توی در این خانه مبارک شد. صبحی چوکا değil. Akay Salmojon Şerprang 800. Akay İlhonjon Aka Hazor. Akay Fakhdin Hazor 800. Akay Tojikobod Şerprang Akam yakısı 400 akacağım. Akay tamam. Böyle ha akasar şu an değil. Zinda و سربلند بشین انا her akşam yak. Yak. Biz. D, bis, se, bisede, çor, da, panç, yozda, şaş, dozda, haft, da. Ana akademi seba bisede. O şair akademi çorata kayıt tocikovu da git. Zinda o şey parango gül barman azamin. Acab guleyin o zamin. Hidit ki vazat o azmin. Boz darumat bar zamin. Se zamin var akademi çor.
Anaha arkadaşlar buluyorum. Arkadaşlar kafayı buluyorum. Sonra arkadaşlar buluyorum. Ben fakat canlı. Sezalmeyi var. Tam çok iyi. Daha çok acımı var. Hava kasak şuna acımı. دوست آن باشد که گیر از دست دوست یک عروس با خود گیرد دیگری به دوست. حالا اکل سوالمون مو 800 شغلمون 600 شونا. اکل این همون 100 رو لیگه شونا. اکل فخرنا 1600. اکل تجیکوبوت 800. بریم دارشی رقمی چو 20 5 11 6 20 ها سهراب بزرگ کنه 10 سهراب پوشا 22 2 20 3 12 بزرگ کنه که سهراب موزی 22 بریم دارشی رقمی 23 دارشی رقمی 2 صبی رقم صبی رو بگیم نه رقم صبی رو بزرگ کنه جو بریم رقم میاد میریم و رقمی 2 زنده باشه شیطانگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی زنده و سربلند باشه شیطانگو هر کی ما رو یاد کرد از اون رفته بود نه دلش شش هفت گلنه اکه فخیدی شرمنده مون کردی تا همین چیزا باور کردی یک ذره اکمت برید انا اکه هفت نکفگه خاک نکفی اکه سوالمون 400 اکه الهاجون شیپران 800 اکه فخیدن 1400 اکه تجیکوبود 1200 نه دلش اکمی 2 ده فهمه خیلی 3 11 4 11 5 10 رقمی 6 کفونکو 22 رقمی 7 20 1 11 رقمی 6 اوشا رقم 8 Sohra falan konkursoş. Merin şarkı merin sen ha. Akara cav şu an çoğul rakma. Şaş o şamı akara farkında. Tamam akara yok kardeşim. Merin. Akara kuşu şu an ka. Alex tamam kuşu. Gel beraber azamin ancak kulino ganim. Akara sualmo şey falan nota. دستات اکل الهام نمونتا 700 اکل فخرین 1800 اکل تجیکوبود 1000 کا مرین دالشی 1400 زنده باش اکل جاو جان بسیار ما سلامتتون میخوایم تو چاندا 20 تا آخرین آدم اکل ما تا 3 رقم خواهیم موندن رقم میده 22 تا رقم 3 23 تا رقم خواهیم جان رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 وارم دو شد پارانگو 300 رفتیم 62 اکادون ما وارم دو رقم 62 وارم 300 رفتیم کو اکادون کی بدونه وارم رقم 6 رقم 2 300 روبل رقم 3 مریم اکا الهام رقم 4 4 درما من سویو رقمو میدونی اکا پر میکنیم برای همین بوزی برای درا هفت جوش دا اکا فاکن هفت جوش دوار دا اکا تجیکوبو اون رقم تمام دوری خطر بکا میریم رقم 1 3 و 5 سویوش یک سه اکا تجیکوبو اکا تجیکوبو رقم 1 3 5 خالی مونسا اکا سوالمون تمام بالا چیکار کردیم تمام اکا اکا سوالمون رقم 5 تا اکا ما بالا چیکار کردیم تو رقم درسی زداگه آشی جون شاشه پالانگو گلا دا او تا کردن کافونا سال کردن زداگه آش شما 1800 رو بود دو نیشولو رقم 3
یالا برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از مین باز درآمد بر زمین ای زنده و سربلند نشین شیرینه هر کی ما رو یاد کرد از آموز و خبر بود تا تمام دوستان رو گناه کرد دوستان مهربان رو گناه کرد در جهان موجود بودن مشکلاتان هم کسان رو کرد او میگیم گلت ترزا انا کمیشل پلنگو دو رقم سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک سه پنج شش هفت یک علیک سلام اکر ایلهم رقم چهار شیر پلنگ 400 رقم یا وکر فخرین شیر پلنجان 1500 رقم یک ساکت چکوبو شیر پلنگ 400 اکر ساعت برو شیر پلنگ 100 پرتک جنبه من دادش زراگر او شاه 1800 بلا هم دا بود دوری من پیشری رفتیم رقم 3 11 4 31 5 12 6 20 7 20 چرا که اروم داد رقم دادم دیگه جواب دادی رفتی بازی کرده بودی بعد دیواره نه سراغ جواب رقم تا برون رفتی 11 رقم 2 نه که فکر اون 11 رقم 6 خوش شاکر رقم اول او میگیم او شاکر من شاکر اون سال میگم او چه خاطر دام میرسونه رقم 14 میره من رقم 5 هم دا بود دوری من پیشتری رفت وقت مورو بدی این از من رو متاسف اکر اورانجون و زکر اورانجون رقم خولی شینا مثل که شو اوش اکر سالموجون پافتو اکر سالمون اکر سالمون پافتو نظر تو رقم خولی نیست اکر ما کم تا صبر میکنیم 14 رقم 5 آفرین اکر ایلهونجا اکر داون شخص میگی شاگردی خوب چیزی اوستاد شاگردی بد چیزی اوستاد رفتیم چیزی که محسب و بدی لیت بندم فهمیدم شیرنا چیز روزا معنی جز گفت را شاگردی خوب فرزند باقی استاد میگن اکر سالموجون 1500 اکر ایلهونجون 1400 داشتی 1800 2200 میشه 2100 نمونه ببینیم اکر فخردین 1300 اکر توجیکابو 200 میزیم خول میشه ابی چی اکر سوال اون چند بله اکر سالموجون 1500 گفت نیست میریم دلش رفتیم رقم 5 20 6 21 7 20 1 22 2 22 رقم 3 20 رقم 4 باشه شیرینار 10 اکر جلو و بالا میدون رقم 1 رقم 2 300 رفتیم رقم 2 کارتر میکشیم بالا که رقم 1 رقم 2 بالا 300 میدونیم اکر جلو ما میدرویم 4 5 اکر سوالو 5 اکر الهم رقم 4 اکر ملکه اکر فخری 7 6 بگیم تا اکر فخری رقم 7 رقم 6 اکر توجیکابود رقم 3 همه پرش زراگر او شاه 1800 میرین دال شیشه فرانگو همه دا بود گوری و همه دا پیشنوی لایک حاضر میکنین میرین دال شکل ها اکر خوشه خولی شاش بایستم میرین دالشی
گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از زمین باز برآمد بر زمین آن او کجا می‌باشیم رقمی برفتیم زرگیر آشوا 1800 رو بود همه دا بود زوری بود همه دا پیشتر کجوری نه خودش او چقدر می‌رکه رو میشه کجون رقمی 5 رقمی ساعت مرو دکه 400 روبل دیگر ماشینا می رقمی 4 رقمی هم رقمی هم جو 1800 روبل دیگر ماکا میریم رقمی فقیدین 700 دیگر 1300 شکا میریم رقمی تجربه 100 نپرکه ماکا میریم دالش میریم زرگیر آش جون شرفته رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 12 5 3 دما آشاکا 6 31 بدای 7 ne koz ya kar olmadı eyde gelmem 20 ya bu şa dı kar oldu ya me daha şakan panzer rakam şaşmıyor o şakayı sabroda arka tecrübü patrak acım meri panzer benim rakam şaşıyor falan o zinde boşun arka tecrübü patrak gülü tereza kaç sayma olursa koşun yok tereza benim panzer benim rakam şaş ama akşam onu pas bırakacağım ama şuban yapacağım ya rakam bir siz bütün ben rakam bir dakika konuşuyor o dakika da rakamı pas ne kadar pas kelime akşam çocuk olunca devam edeceğim pasları patlayacağım akşam sualbrol pul patlaka pastor arkadaşım o akşam sualbrol 2000 o dona ka 400 doşti akşam ilham 1700 dona akşam fakhri akşam 500 dona Tocikovu akar 200 rublonu 500 pavi 100 bile akar. Mere davşi rakami şaş. Se karol. Haft. 20. Yak. 20. Dvoz 22 rakami se. 11 rakami 4. 20 yak. 5. Va. Rakami şaş olsa rakami yapayım. Tamam arkadaş sanırım çıkayım arkadaşlar. Arkadaş sanırım 2000 olduğu da WhatsApp'ına sakıtar bakın şeyine. Nerin. Arkadaş خورشید همینجا arkadaş sanırım daxil خوبه خوشحالم خوبه ناز میاد arkadaşlar kartata. Nerin dağış. Arkadaş sanırım çocuk bir rakam bir arkadaşlar ma se rakam sakınıyordu. Bak çok da rakam edin. Arkadaş orum همینجا arkadaş orum. Arkadaş خورشید 5 gitar tamam. Arkadaş خورشید 5 arkadaşlar rakam etmeyin. Akar orum hamile dira butonu buzukni. Damo beynade ser akşam buzu ben mane meşa. Şaşasın akşam haf. Akar خوشه داکت مکنی. Akar سالموجو olmaz خدمت farkında hazır farkında. Akar ile hazır hafsa bu hazır şaşsa. Tamam akacım. Hazır şaşsa. Ana akar fakhridin. Ana sadaka. Akar tecrübü o akar. Akay خوشه داکت مکن شینا بریم akay خوشه 5 داکت مکنی رقمی 2 odamı verir mi giragım kas ya odamı ki ya rakam duşa uçakı rakamına gelse rakam uz bir mane meşa
5 акта ки хушаҷон акта мекашена. Акай хушед, акай такин. О, адишанбе, акай адишанбести парс акай хушед. Акай хушед адишанбести парс тишена. Эфира пеш акай хушед акы. Акай салмоҷон 2000 тарои коншена. Акай хушед ҳоака. Тау акай хушед хитамона шенар тбуши. Не, 100 рубли дигар. Раф, акай салмоҷон пул рафтага шена. Акы дира лубо касбига битемуш. Дира киме гира акаҷоно. На оноз карда надем. Дира. Одамои берин ҳич канеса дира бигиран. Бачаҳоз барвақт аст. Соат 9:12 ки ҷошидам ҳанӯз як нашида. Мерем. Акай тоҷикобод. Хайба садне акай тоҷикобод мекафон надади 100 фарқ така. Рақами 2. Рақами 7. 22. 1. 10. Рақами 2. Додем рафт дира 20. 3. 22. 4. 20. 5. 10. 6. 10. 22. Вара медонем акос 300 рубли рафтем. Вара дуро марҳамат 300 рубли. Вара медонем рақами 7, рақами 3. Вара дуро марҳамат шена 300 рубли. Не, акай илҳомҷон рақами 4. Акай фахриддин рақами 6. Мерем. 4 6 дуромад. Акы пур кине вара. Акай хушед вара медошена. Медуре акай хушед. Акаҷон рафт нами вара боша вара менесим хун минуси мекунем ту пережива накен. Вара 300 яне ки мо. Медуре 5 акай хушед. Хоб бинависӣ хоб вара боша вара бинавис акаҷон. Тамом. Акай хушед рақами 5 гап нест. Рақами 1 холӣ монд. Мерем 1 холӣ монд. Акай тоҷикобод 1 фарқ пас. Тамом гап нест. Ҳар акай 7 нишон дора рақами 3 мерем 1 холӣ боша. Мерем. Гул баромад аз замин. Акай хушед акай илҳом 1 мегирисад. Акай хушед 2 мегирад. Мерем дарш. Тамом. Акай илҳомҷон 1 акай хушедҷон 2. Якум 1 акай илҳом мекард. Дигим акай хушед 1 2. Не ди холӣ акай хушедҷон 2. Пеш ахид 1 акай илҳом мекард. Мерем 2 рақам ахид шуд рақам акай илҳом. Чера буд. Агар бак назарем ки мисол бара мисол. Рақами 1 мерем агар 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. Ҳала киме акай илҳомҷон рақами 4 рақами 1 акаҷон. Акаҷони ман 1000 меомад. Акай фахриддини манам 300 анатои 600 рубли гашт. Акай хушед рақами 5 рақами 2. Акаҷон 300 рубли гавна. Вараш 300 рубли 600 900 оши. 300 она. Хай зарагира оши ҷон шавашед парангов. Ҳама да бурд ворим ҳама да пешравӣ рафтем. Як. 21. 2. 20. 3. 10. 4. 11. 5 акай хушед аям. 21. 6. 10. 7. 12. 21. Пари. Пара кадан шей паланго варан 100 рубли. Соҳибу рақаму варан 100 рубли акӣ медурем. Вара медурем 100 рубли. Ку кия акаҷони ман. Вара дуро кия вара дуро марҳамат. Вара 100.
Yaka kami 5 varaka. Olbeko akay khusha bachoy dura mega. Akay khusha mega dura budror. De. Akay khushi sarvarım da. Dan sadrol dura droar. Mere akay fakhri rakam da khatsakay khusha ka budror shoyna. Akay sobi chora da ki bigin shoyna dakhil da akay ilhom. Akay ilhom chora droar da. Akay ilhom kharshka chora droar. Akay fakhrin shasha droar. Shashan dromad. Haft se khoymon. Haft se kholimon. O akay khushay. Az stopun. Ha, the pasta ka. Ha, the pasta. The pasta. خب ببخش خب پس هموشم و کوپ افکرمه دوران رقمشونا 3201 میمونشو میری درش یا اولتام دیگه بود درست کرد و شمساشم میریم کیا اکو به مایدون هیچ کنه استای یرو دفیش خیلی که varmak خودمش کنموشوز ya در چه امتر گل بارمات از زمین عجب گولی نوزمین خیلی کس همه دارم کجونی ما oş jonta 3200 Hala kıra kan yargı şunu dı khula se khula açoli. Tamam tamam. Au megen gül barman heyan zemin. Acab guli no zemin. Hiç kevazad hovat bin. Bozdarmat bar zemin. İçbak yaku. Çakay fakhri. Yo itu ozmagun privo çünkü nemis yorum nemisine zeyxdi. Faşistine zey. Ya se khulay. Şo. Pan şaş yak. Yak, dır, se, çor, pan, şaş, af, aş, nır. Merin dalşi. Hamada bu gori Helmenat Paşavi Akami Çor Akay Ilhamjon 100 rubli donaka Akay Fakhridin 300 nefartaka 3200 o 16 ka 'To'g'ri. Akay Tojikobod Sheparan khil 400 modulaka. Verin, zaragiram osh jon shashe parango rafta akami haf. Hamada burburi, hamada peshdavi 3200 Akami çor. Yozda. Ya minut beseki. Hami yakın var ya hafniş oluyor çor. Ya minut. Hain bistiyaka yakın hafniş oluyor çor niş oluyor. Etoz yakın, toğri. Jak niş oluyor, tu pravilno meni dališ. Baš šašidovani pravilno. Panç. Bistisey. To'g'ri, shash. Bist. Yagusha. Da. Akka o shamegin va 23 zad 3200 da. Merin dalish astani kartoakov. Akkam shash merin. Hani akka fakhrijon akka mekne. Akka khushe 3200 Akay fakhri akka merin dalishi. Gül barmat az zemin. Acab guli nozanin. Dil ki vazifo vazin boz darmat az zemin. Hangi o shamegin dalishi. Boş ol kameri. Gelet kili tereza. Kasaymo noskuna hoş mu hoş beda. Akay khushe 300 3200 500 karta da bozu 3400 ona.
Akay İlhancan o. Akay Fakhri Şerpan raketa. Akay Tojikobu Şerpan çorsa duşaka sera kanlı salmima. Akay rakamı boşa marhama Şerpalango. Akay Fakhri'con paftuna kajon. Megim. Rapapam pam pam. Akay Fakhri'con cüş şeyler. Kağıt akay Tojikobu hız sadır bilgadır rakam vereyim. Rakami şaş. Da. Rakami hav. 12. Rakami yak. 20. Rakami 2. 20. Rakami 3. 31 oşaka. Rakami 4. 21. Rakami 5. 20. Rakami 3 oşaka. Rakami 4 Fakhri'nin gibi. Ana tangımın kalk. Gül barman az zamin acab gülün nozanın seza rakami 4 verin. Ne yaptın? Çora pas var. Terotuna fata. Akay İlhancan. Gamla kajon oştayım. Şöyle kajon markay hon zinde o sarvalan uşi. Hazor rahmat şakmadi bozmak için de var mı? Keda fata bakak kayma. Evet. Tamam akay İlhancan xovo indi çıkayna. Daxon arşvere binana. Rakami çora bıtsak. Tamam çora akay katmışı. Ve dağış. Olmadı kajon olmadı gel. Rakami seza rakami çora akay kuşa çora akay. Akay Fakhri pulu domada gel. Merin dağılışı. Hamada bu guriban hamada peşit. Tabii yapayım. Akay Khurşed Şerpan 3200 دلار. Rakam 5 4 اختکا. Akay İlhancan خوشا dönüma. Akay Fakhri 500 میلیون 1500 میشه 1300 manata dönüma. 300 ay bana bir dakika du khota. Bir ay khota bul 500 şimdi diyor khumra 1300 kar. Evet akay Tojikobu Şerpan saat puşti karta zad manata 400 bir se rakam duraka. Merin dağılışı. Savaş zinda baş Akay İlhancan merin rakami 4. Da. Pay 22. Rakami şaş 11. Rakami hav. Da. Yak. 20. 20. Seda. Rakami 5 oşa rakami şaş meri. Hamada buz boli ve hamada peşyavi. Şoma da kadonema hama kısak şoma de. Zinda u sarbalan da konu bol düşün. Böyle hamada rakami şaş. Dost on boşa ki yazası dost da garu bakı geri badı. Au da gemeri. Glandon dilakima. John so. Pancak var kanşa. O şarkıyı Khurşed. Akay Khurşed 3700 میشه 3200 کارت 3600 özür rakam diyorum. 3600. Ana Akay Fakhri'con 1100. Akay Tojikobu 100. Ve dağılışı. Rakami şaş. 20. Hav. Da. Yak. 22. Da. Save. Da. Akora tangi boşa bu dönen şey. Parango. Çok. 12. 5. Rakam yak. Boş var rakam demeyi. Gılı tereza. Leza. Kasayım onu oskuna konuşmuyor. Şurada. Nerede alış? Ya zameyi var rakam diyor.
بله رقم یک آقای شامگه میدهش او مگه میری زنده و شکرپرنگو زنده و سربلند و آزاد بشه آن نشتی میری شش هفته وقتی خوب شده گه میری دلش جانم اکای خوشید میمانده 3400 اکای فخری میمانده تکم 900 اکای توجیکابو میمانده 400 بو میری دلش رقمی 2 او اکای ایمیق شما نخیلیم 11 رقمی 3 20 رقمی 4 20 حالی میمون تکم رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 22 دوباره نمیشه که جون 1 11 22 22 بارا میدونیم سه سال رو اکی میاد دوباره سه رقم نمیشه بارا سه سالی شو اکی اینا سودی خوبه که جون باراش رقم 5 رقمی 7 بله بارا سه سال رو میدونیم همین چوکه همه با خودم میگه که اوضاع چوکه داره اوضاع گیری سر که جون وقتی میزنه چه داره چون با خودم همه میگه بچه اوضاع چوکه داره چورا اکی خوشه داره اکی خوشه چور بریم اکی فخری بود رو پارتو پر کنیم شش جوش دار اکی فخری شش جوش دار رقم 1 2 3 نگیره گام اکی میاد جون اکی نمیشه توجیکوبو کدوم رقم تا بگیری شینار هم 1 2 3 هر چه گفتم اکی توجیکوبو کدوم رقم تا بگیره که جون او کد توجیکه بود نم بوشه سد اکی معروف میتونه اکی ایمیاگ تویست اکی ایمیاگ رقمی 3 اکی توجیکوبو رقمی 2 یک خولیمون یک خولی های میریم номер 1 пустой шуд аз шаш мерим залагира оша акай эмяк гиритакеш як пап як агирита е пап акай чхемеге як кинжули нимешакей як кадоли мяк да акай эмяк пасушалучи ой акай эмякҷон 650 севияга ахирака мери далш акай ниҳима чера кала содикун ҳаҷон салатосо амонат 5 ҳафти рақами 6 азарагира оша 1800 рубл мерем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазафа турбад боз дарод бар замин акай хушед шерпаранд 3100 рақами 6 акай фахринҷон 600 рақами 3 акай маъруф серак акай эмяк рақами 2 акай тоҷикобод 100 о аками шуда ҳама ҳаст рақам пура акай фахри ифода чо оз акай тоҷиҷон мешаи акай тоҷиҷон акай ниҳмоз картопра оз акай серақам паскай акаметам дагада рақам пул мешам варадуроя мерим акай эмякҷон мепартоем ана ҳа акай пулшон дар акай эмяка касе мезан хай ошу шава 3600 рубл гул баромад аз замин аҷаб гули нозанин 1800 3600 гуфтам касе мезан оли мешавад дивара рақам то метуши паланго как ба оча акай эмяк омад якаҷон акай эмяк омад якаҷон о рафт омад якаҷон касе мезан 1800 шавад рақами 6 лаузуда беҳофиз чия 3600 гифтагима не касе мезан 1800 шавад
نمیستن دلار. شش. 1800 20. 7. 20. 1. 11. 2. 20. 3. 11. 4. 20. آشارا خیلی پنج یا توز دو توز بنا گل. پنج بوشک های ما 22. پنج آشارا خیلی شاش میکرد. خورشید هم خورشید هم خورشید. حالا کار خیلی توجیه بودم. خیلی که ادام آنگاه کارکام پاس کردم تو شکل جنوبا. نباید بودیم موزیک حقیقتمون. بریم. پنج زن میریم خیلی شاش. بریم. گلت تریزا. آواز چور اکای معروف اوزی. اکای معروف اوچه اکای معروف اکای ایمک تویست معروف اکای ایمک اکای ایمک چور اخدود میرد دالش اکای تو جون هول میسن دو هول سه رقم شاگرد شما دیکن تمام گابن توخی اکای ایمک چور اکای تو جون میسن یک دو سه رقم خالی بشه دو رقم سه رقم خالی بشه میرد اکای تو جون دو سه دیگه پارتنر تمام اکای نیمه میرد در دست مرد پنج زد رقم شش میرد Oli kurmek ama mera şefango verirsen şefango sabır beklemeşa. Ama akmelim akay khurshid. Akay khurshid xtamon akadol ma koish sadoshi 4900 meşa 4800 maka. Akay 5 khuri shura pas kadi. Akay fakhridin 600 shakajon 400 diga. Akay tujkobo 200 partner akadol ma. Ana akay emyak shayparand رقمی چورای خیلی رقم 600 پاوی 500 دیگر اونا میرین دالش من کفولین زرگیر آش جون شما همه دا برد و همه دا پشتایی رفت کدوم پول پارت گفت کی پول پارت واکا اومدگی اکد جون پاسد خیلی میگم بو کی پول پارت اومدگی اکد جون رفتیم رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 23 رقمی 4 30 رقمی 5 20 رقمی 14 رقمی 5 اکد روزی که با جون کدوم رقم تا پاس میگی کدوم رقم میگی شینا میرین 14 رقمی 5 همه دا بود بوری با همه دا پیشنوی رفتین گلی تریزا پس همون نوز کنه خوش میگه جوش بریزا یک پاس دا یا رقم پاس میگه کدوم توجی که بود میرین یک اکد یوسف اکد اکا میرین ما اکد یوسف یک اکد اکا جون میرین دارش تمام اکد روزی که با جون اکد همه پیشنه 200 minus اکدوی ما میرین پارتوی میرین 14 اگر اکد 14 اکد 5 میرین رفتیم هم اکی میریم بوزیمون شیرینم اکی خوشه 4700 اکی ایمیک اکی هزار اکی فخردین اکی 200 اکی توجیکو بوجو رقمی چند پاسکار اکان رقمی 32 چخیل 3 بود رقمی 4 سی برومد پاکا میریم یا نه 3 سی برومد اکا جون 3 سی برومد اکا نه با همین اکا 3 نماز سی گفتگیم بله 4 سی شیرینم 4 سی نه 23 برومد آخه 4 سی برومد آخه اکای توجیکو بوجون میریم اکای توجیکو بوجو رقم تمکنیم اکای توجیدین اکای رقم یک اکای میمانده 400 رو دیگر اکای توجیکو بود پافتور اکای توجیکو بود 2 و 3 اکای جون جواب تشیدن میریم
Akay Tojikobojon paftora kajonima. Ve akay nihime hamjaka. Ta akay Tojikobojon me paftora shenar. Akay Tojikobojon du sabe paftora du se paskal merin. Akay nihime hamja du se kholish. Akay nihime hamja kajon. Akay Tojikobojon khshona kajonima hazor ama kad sake pade. Zinda o shakam bozi kadi akay emyak dragi merin. Akay emyak du chor. Ne sad ona. Akay nihime nesta chora kime geşe palango esera. Sera بگیریم موضوع که میریم درش سرا کور رقم گوش ما هم رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 یک 11 2 20 رقم 2 22 3 20 4 20 رقم 2 خوش رقم یک میرم رقم 3 پس ها کدوم کارت براکای سوجو فر پیش که نه خدا رقم سه خود براکای توجیجون فر پیش میگه نه میریم دو زد میریم رقم سه رقم سه خود مرهم را رقمی زنده و سربلند خانه بود بشین تو جایی خونه مبارک شد Reza raqam şey gülü reza kasa o noskana kaşe micahoş bir reza ana akay khushe shepan chor hazor 6 saat akay emyak hazor 3 saat akay fakhridin akay o tojikobo pas kana kamun akay tojidin shepan 3 saat ve darış